من مرحمت میکنیم اخی جلوی ما مرحمت میکنیم شیر پلنگو او واس میکنیم میریم رقم میگیریم شما در خوی ما الو الو هیچی در جای کارم چو بده شما در واتساپ کی؟ شما در کوی ما شما ده مرحمت میکنیم رقم میگیریم شیر پلنگو مرحمت میکنیم شما در کوی ما مرحمت میکنیم رقم میگیریم شیر پلنگو مرحمت شما در کوی ما شما ده شیر پلنگو او میگیم رقم میگیم مرحمت مرحمت میکنیم اکجونه ما رقم میگیریم رقم های خولی بوزی صدر بلا بوزی صدر بلا مرحمت میکنیم اکجونه ما او اکا عدیب جو چند بود اکا 5 7 5 7 اکا اخدت بود 5 7 اکا اخدت 2 5 خیلی اکا شما در کوی ما مرحمت رقمی خولی مرحمت میکنیم اکوی ما شما در کوی ما شما ده مرحمت میکنیم اکجونه ما مرحمت شما در کوی ما او میگه میریم نرتون بینم زنده و سربلند و خانه آباد باشه اکجونه ما مرحمت میکنیم اکاس مایل اکا مایل اکا جون سرچی دلال میکنیم شما در کوی ما شما ده همه تونده بوری پیش او میگه میریم این نرتون بینم زنده و سربلند و خانه آباد باشه در کوی ما شما در کوی ما شما ده مرحمت میکنیم اکجونه ما مرحمت میکنیم اکوی ما شما در کوی ما شما در کوی ما مرحمت میکنیم رقم میگیریم
مرحمت میکنیم رقم میگیریم. شما ده کویم شما ده. گل بر اومد از زمین، عجب گلی نازنین. دید که رقم و از بین، باز در اومد در زمین. شما در کویم مرحمت میکنیم. اکای مهاجی جان 7-6 7-6 7-6 شده. اکای شروع 3-4 رقم 1 رقم 1. اوه شما در کویم شما ده رقم 1 اکای جنوی ما رقم اکای مهاجی 7-6-1 راکت هم میکنیم همه رقم پره. اکای عدیب جان همجایی اکای عدیب میریم داشی عدیب 2-5 900 روبل میمونه شیرپان. اکای شروع 3-4 3-4 شیرپان راکت ها. اکای مجاهد مهاجیر اکای مهاجیر رقم 7-6-1 300 روبلش میمونه اکای مرا 300 روبل. اکای شروع راکت ها. اکای مهاجیر جان سمود آمد اکای جانی ما سمود آمد. اکای کی همجایی اکای عدیب جان یا لحظه اکای جانی ما یا لحظه همه تونده بوری همه اکای عدیب فیروز کنیم سومش خوب کنیم نوی جانجال کنم. شما ده فرمخ شما ده اکای عدیب بیو جوشیر پلانگو میریم او میگه میریم رقم 1 زوار نکنیم شیر پلانگو. اکای شروع جان راکت هم میکنیم شیر پلانگ. شما ده کویم میریم داشتی 1-2-3 رقم 3 میریم اکای جنوب ما رقم 3 میریم او میگه میریم این نارتون بگیم رقم 3 شده توز نشان داد میریم داشتی بولشی با پیش داشتی بولشی با پیش گل برام از زمین عجب گلی نازنین. دید که وضعیت و از بین باز در اومد در زمین. میریم رقم 3-4-5-6-7-1 5-6-7-1 میکافونیم شیرپا رقم 3 اکای عدیب نه سال روبل مونده شروع راکت 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 11 رقم 1 7 10 رقم 1 11 رقم 2 12 آشا میگیم 3 رو 22 4 میریم آش 4 رقم 3 گل بر اومد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت و البین باز در اومد در زمین او میگه میریم این نرد بینیم. شما در کوی ما شما در خجونه ما او میگه میریم این زنده و سربلند و خانواد و شهر همه تونده بوری پیش روی او میگه میریم گل بر اومد در زمین.
4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 میریم دالچی اکای مهاجر جون او مشیر کنم اکای شروع 299 اکای ادیب 900 همه تون بود بوری او میگه میریم نه کنم ما شماده رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 22 او شام میگم 3 را با 22 اما وقتا رکت هم کنیم چی میگوی اکا شروع نفهمیدم خیلی پارت افتا بودی اکا تمام اخی 500 میمونه پارت افتا باشی اکا 100 داشتی اکا جنی ما 700 500 میمونه اکا اگه جوی چینی او شام میگم نه باشی اکا شروع نه نمود بیس گفتی که ترسی دوم تا وقت بود بگو که دادار ما 300 پارت افتا بودیم اکا تمام الان جوی چیزی نیست اکا جنی شما در قیمه zaten kanalda tartışının bayağı 5 yılda gitti. 5 ne yapıyor? Çünkü hoca çıkıyor şu da. Şuna da koyma. Çok şans ya. Neyse. Ya sen sakti ba tarzanıyor. Her salamatım hala hasretim var böyle bir şey. Benim daha şey arkadaşım var. Akay muhacir 300 دیگر میمونه akay شروع 600 زدی 900 دیگر میمونه akay ادیب جون 500 دیگر میمونه همه تونده بود بوری پیشوی همون مگه میریم این برای ما در زمین شما در کوی ما مشه خیلی سوز تیمی سلام خیلی سوز از نیگه 5 و 26 و 27 و 11 1 و 11 2 و 12 3 و 22 oszy ciała bosse oszy ciała خیلی ما 3 و 22 با oszy ciała شما در کوی ما تون بار ما در زمین عجب گلیم بزنین دید که وضعیت والین بازدار ما در زمین همون میگه بریم نه کن بینم شما در کوی ما osztą شد شرکانگا میزدگه osztą شد قدم میزنه oszy شد چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش دو سه چهار پنج شش هفت یک دو سه بریم دالشی مهاجر جون او میشه مکان اکای شروع 900 داشتی 1900 1500 1300 اکای ادیب جون 300 اکای اتیمی و علیکم سلام اکا جون خوش آمدی اکا جونی ما خوش آمدی 4 10 5 21 6 22 7 خوش آمدی اکا 21 1 حاجی میشه اکا یا لحظه میشه نمیشه 22
12 3 10 آشا میگم ششا و 22 آکاجون و آشچا آکای مهاجر بچون شاشا آشچا آکاجون ما آکای اتیموجون یا لحظه میسیم آکا آدم میسوز آکا چه تختمت میدیم قصه اینو آکاجون میسیم تمام آکا شما در اکوی مخشما همه تون ما بود بوری پیش ها میگه میریم نهارتون بینیم زینده و سر بلند و خانوار باشید میرفت و همسر باشید شما ده همه تون دا بود بوری پیش او میگه میریم نهارتون بینیم 3 4 5 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 میریم در شرکه مهاجرتی 309 آقا جون آقای شروع 1109 آقای ادیب 100 روبل نمونه همه تونده بود بوری او میریم رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 22 آخه آش 4 رقم 6 با 22 آش 4 آکای کی پافتوری ادیب آکای ادیب جان پافتوری آکای ادیب جان پافتوری شکلا آکای ادیب دو 5 پافتوری نه وارا نشی در اکوی ما دو تا 21 بود یا تا 22 وارا پارا نشی در اکوی ما من نگاه داشتم 6 در اینجا بود 12 100 روبل داری آقا 100 روبل داری یا رقم تا پاس که یا رقم تا بگی یا رقم تا پاس که یا رقم تا بگی آقای مهاجر جان 600 روبل میونه آقای شروع 900 روبل میونه آقای ادیب جان یا رقم تا پاس که یا رقم تا بگی آقای ادیب درا پاس منی 5 علیکم سلام شما در اکوی ما میریم 7 زدی مینوس نزدی اکا پدرکا 21 اخیرون بوره اکم به اکا خیلی شد بوزده 20 تمام اکا 11 22 21 ولی اکا چی را تاکا جان خب سنو او شام اگه 4 با 22 اکا جانی ما اکای ما خوش اومدی اکای ادیب خوش اومدی اکای محمد رقم چنده میگیری درا میگیری یا 50 محمد درا میگیری یا 50 محمد درا میگیری یا 50 محمد درا میگیری یا 50 اکا جانی ما اکای سوپیدین سوزی خوبی سلامتی و سوزه اکا انا اکای یتیمو درا میگیری یتیمو اکای یتیمو درا میگیری تمام سومتون پارتوی وا تمام سومتون سرازه اکای سوپیدین سوزی خوبی سلامتی و سوزه اکا так جهوی تا کنم توی بخیر سمورا میپرتیم اکای مهاجر جون 300 دیگر میمونه اکای شروع 900 داشتی شه 1300 میمونه
آقای عبدالرف محمد. رقم 5 سومشا راکتا. آقای آخه اکا خودت نگفتی آخه اکا دیجا مینا آبا تیخته اکا نه آبا تیخته با اکا سوپیدی نه 500 خودت هست ادام گیا اکا اکای ما سوموتونا پارتی اخی اکا جا رنگ خودت بیسا آدم سوم دوران اخی اکا همو چیرا دیسو دگیان کو بچه ها همه سوم پارتوی خاکی نه بخدو یه شیرپانگا بیا سومو را بو پارتو بخدو اکا جا 809 آمده اکا یتیم جون اوه انا آمد اکا یتیم رقم 2 700 میمونه محمد بیا محمد بچه محمد اکای محمد بخدا پارتوشون توخه اکای میدونی که رقم میگیری شما نمی پارتو اکای تیگر جان و علیکم سلام خوش آمده اکای ما بچه محمد بیا سون تا بخدا اکای تیگر جان خوش آمده اکای محمد 300 پارتوفتی اکا جان همه حده کوخی 200 میمونه اکا اما اکا همجا شتگی نمیگیری پارتو میریم داشی 5 ده اکای تیگر جان خوش آمده اکای ما 21 7 یا همین اکای همون سوپیدین باشه بازی میشه اکای تیگر همین اکای سوپیدین خطی بازی میکرد همون نیسته گفتی تاجیکستان رفت بود 21 3 22 4 20 شما میگه 3 رو با 22 اکای سوپیدین جان سازی خوبی اکای جان ما سلامتی و سازای خوبه کار برو زندگی و تپیش دیل گردش خون اکا باشد نه خیلی گفته رفتی نه یک برو رفتی ما اشته بانکت شده دائما پاپا شده چی اکای سوپیدین شما در کار ما آمده باشه سپر نیکه اکای تیگر تمام دیگه هر روز همینجا یادش بریم داشت اکا جنوی ما اکای یتیمو رقم 2 600 میمونه اکای محمد مهاجی رقمی 761 او میشیم اکای شروع 1700 میمونه اکای محمد 100 روبل میمونه همه تونده بوری او میگیم بریم نه تونی 4 25 تمام اکا جان 11 جا هم نیست اکا او چی را دای اکا هر دست بناوی اکای باید یمو اکا هر دخته 20 1 11 2 10 3 23 او شو 4 اکا میشه ولی اکای ما یه اکا کارتا نمکنم اکا نه کارتا نمکنم اکا
Tamam akay موجودون تو کارتای سوس کدن پارتو سوما موجودون سوما چی کدن پارتو Axdo kadın çize naga arkadaşlar Mehmet Hasan bakın. Oğlum meganda iyi bakın. Ya çalış megada. Ya çalış mega ki çibayı kartadır o uruca kadromada karta nazadeste mega ki bozi şeytanya bachako yo shmura fre mekinan i odam shoma با همون چه رقم عبدالله زده است رقم یکه سفیدین هردش انا بخیر زده است ای کی یکه سفیدین بچون شما در یکه ستور بود یکه ستور شما در کوی ما میریم در شیطان رو اکر مجاهدیان سنود اومد مجاهدیان سنود اومد ببینیم میریم در شیطان اکر یتیمجان 500 روبل میمونن اکر مهاجرجان 300 روبل میمونن اکر شاروخ 2100 میمونن اکر محمد جان آشیده همه تونه پیش روی شیطان رو آقا مگه میریم نرتون بینون 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 10 رقم 2 11 رقم 3 22 آش چهارتر شده بابا 22 سه جل بر اومد در زمین اکر محمد فاتو اکر ادمی با علیکم سلام اکر جانی ما خوش آمد شیطان اکر عطیف فتای آش چهار شما دیگه ما خوش آمد شیطان و همه میگه کدا میره خدا بده میگه با او باز کدام در خود نیست رک کارتر ناو کدم اکر در پیش همه وزد آخه چیش میگیم دیگه اکر بیا روز ممتاکه در یک روز باید یک کارتر لیستونیم نه که ما کسی کنشون در یک روز ما باید روز آمونده میشیم 5-6 ساعت بشیم اکه یتیموز جان 400 روبل میمونه اکه مهاجر جان او میشه اکه شاروخ 2100 بود اکه جان 2500 اکه محمد راکتا 200 روبل دیگر میمونه اکای ما آچیراد دریو اکای میسته اکه جانو اکه تووای اکه سپیدین اکه تیگر آچیرات های خطان اکه جانی ما شما ده اکای ما 12 رقم 5 11 6 21 7 20 1
10 2 11 3 11 оша мегем 6 ба 21 акаҷон нима рақами 6 ошу чава ба 21 гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазафа фони киркай боз даромад аз замин акай салим ҳозир нест акаҷон ҳозир ака очирадаст се чору ака очирадаст шумо акаҷон я лаҳза вешне мумкин шава акаҷон нима шумо акои мо شما در کوی ما خونده بود بوری شیطان آومه که میریم ناتون به کی خطو بجنم شارژ زد چه کنم رو شارژ زد در رقم 7 میرم شارژ زد در 7 میرم شیطان همه تونده بود بوری میریم اکای اتیمو 300 اکای مجاهیر 300 اکای شروع 2300 اکای محمد 100 همه تونده بود اون میگه میریم رقمی 7 10 رقمی 1 شیر کنم 12 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 10 آشا میگیم 2 با 21 که جانی ما 2 با 21 آشو چواستا شما ده همه تونده بود بوری او میگیم میریم نه کنیم 2 با 21 آشو چواستا شما ده کوی ما شما ده همه تونده بود بوری پیش او میگیم میریم نه کنیم شما ده همه تونده بود بوری پیش او میگیم میریم شما ده کوی ما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وجهتو از بین باز برآمد در زمین گل برآمد از زمین اکای اتیمو رقم ده اکاجون ما 300 داشتیم 900 800 نمونه اکای مهاجیر او شدیم اکای شروع 200 نمونه اکای محمد او ماشین او میرم در شیر کنم رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 22 23 رقمی 1 20 آشا میگیم 7 با 23 رقمی 2 رقمی 2 تاکنه آشا 7 با 23 آشو چوا اکای محمد خوش آمدی اکای توی در همه جای اکای توی در همه جای اکای توی همه جای هیچ خیلی نمای با خدا اکای توی رقم 7 همون رقم های خودت کرد 5 های خودت اکای یتیم فی اکای او چراده اکای سپیدی همه جای اکای سپیدی همه جای شما در کوی ما شما ده شد فهمده
Akay Sufidin ochirat ta akajon ya lahza meshinem akajon 10,000 fartoftagi aka aval ya chachab meshinem tu ba kheli diga aka daki jo budi tu ba aka aka yatimjo 700 rubl aka hamjo daasi aka muhojir paftori muhojir rakam chanda ha aka muhojir 300 digar memona aka shorukh 1900 memona Akay Muhammad rafт Sherpalan ki dar metem tvoi urvin rakami chanda girif rakami 5 akhta Sherpalan chansın partıfta gidiyami aka chansın partıfta gidi tvoi chansın partıfta gidi aka 500 partıfta gidi aka 400 memuna ama tonda bu navbat akay mu supidin ay akay tigr yak 20 2 20 3 22 Sherpalan 4 10 5 10 6 21 7 12 osh ha megem sera ba 22 se ba 22 osh chavata jonima au megem meremen nahat minun dol barma azamin ajab bulin ozamin akay isfandiyor khay akay isfandiyor shoma dar ko'rma shoma der Ya yavruza akay tigr pul sidum du Tojikiston raftaylar ol omad yakam asfada yakay da Tojikiston akay Sufidin ol yamija yo da Tojikiston 4 5 6 7 4 5 6 7 ya 2 3 4 5 6 2 3 nerem darshi akay tvoi 300 rubl meuna akay yatimu 600 rubl meuna akay mujohid o shidem Sherpalan akay shorukh 2300 memona ama tonda buri akay Sufidin 1000 rubl minus budime doniyo aka ham akhiron sho 20 akay Sufidin 5 11 6 20 7 22 ya ayma 1000 بود aka شو نمیدونم 21 2 11 3 ayma 1000 بود 21 o sha 7 va 22 7 o shu chavata jonima 7 kiya o shu chavata ki ama agar aka 2000 fartoftagi Sherpalan 500 rubl hafta dadat ushad dode 1000 ama ki aka ma Slova میتونی Slova نیست بدون به زنده باشم خیلی انرژی شما در خونه دل برام از زمین عجب گلی نازنین 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میرم داشت akay tvoi 200 rubl meuna akay atimov 500 rubl meuna akay mujohid 300 rubl meuna akay shorukh 200 meuna ama tonda buri Sherpalan au mege meremen nahat minun oz akay ham saati 15 meshina aka smena saati 5 aka chubinku 31 3 11 4 oz meshina 21 5 10 6 ma to saati 5 meshinu va 5 dachiba
Oşa megem dra basiya akademima. Dı basiya oşu çava akademima. Dı basiya akayakini. Dil baramad az zamin acab guli nazanin did ki vaziyatı vazmin voz daramad dazanin. Şoma de akvara şoma de. Ama sonunda bul şey falan bul şey şabi au megem verim. Ben ne yapayım? Şoma de akvara. Şoma de akvara şoma de. Dil baramad az zamin acab guli nazanin did ki vaziyatı vazmin voz daramad dazanin. Se çor panşas haf yardı se çor panşas haf yardı. Akay tvoj 100 rubl meuna. Akay atimu 500 budi 1000 rubl meuna. Akay mujohid o meshe muhojir. Akay shoruh 1900 meuna. Ama sonda buri avu megem verimin narxon binu. Tindav sarvalan boşe 20 22 22 21 20 da 22 300 rubli var akoy var adro 300 rubli var soyboy rakamu 300 rubli akoy var adro marhamat soyboy rakamu yak shash haf oz be alahza yak shash haf akay ma d se shoruh rakam isya akay shoruh 1600 rubl meuna mujohid roy mekni 900 rubl muhojir 900 raketa mekni akay atimov rakami 2 $1000 700 meuna akay muhojir sumut omad o oshide muhojirjon o oshide makajo nima merem dalshi bolshi bapesh rakami 4 nishon dadaga apam merem Hamatonda bul borish yapam avu megem verimin narxon binu şoma de akvara şoma de şoma de akvara şoma de Hamatonda bul bori peş avu megem verimin narxon binu Tindav sarvalan xonobod şoma de akvara شما در کجای ما دل برآمد از زمین عجب گلی نازنین دید که عادت و از بین باز در اومد در زمین 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 1800 روبل او شود رقم 5 da rakam ya 6 da rakam 7 33 rakam ya 9 20 rakam 2 11 rakam 3 da rakam 4 22 o şam megem 7 و 33 akay mana o şam megem akay muhojir o şu çavaşet bana o şu çava kajenima gol baromat az zamin acab golin ozanin merendar o şavaka akay muhojir o şu çava hava tanrı bu boru şefana bu boru peş av megem şoma da koyma
شماده. شماده کویما. Hakay tvoj oshidi sherpalan. Hakay atimo 600 rubl. Hakay muhojir 1500 rubl akajonima. Hakay shoru 1400 rubl. Merem dalshi sherpalan. Bistiyar. D. Pist. Se. 22. Çor. 20. Han. 20. Şaş. 11. Haft. 20. O şahı gem atacan sera balısı Arkay ki boz paftori. Arkay tvoj paftori. Arkay tvoj paftori şerpan. Ne şadi akacan. Arkay sufidi namijai. Sufidi namijai. Arkay sufidi namijai. Arkay sufidi. Tamam akar rakami 5 درصد دکای سفیدین رقمی 5 درصد دکاجون نه 500 داری مریم دال شما دکای تول 4 5 6 7 11 3 4 5 6 7 4 5 6 7 11 3 مریم داشی تول شما دی 5 400 ربلت میمونه اکای اتیمو 500 ربلت میمونه اکای مهاجیر 1200 ربلت میمونه اکای شروع 1800 ربلت میمونه همتون دا برد بوری شد او میگه میریم نارتون بینم 22 22 20 11 İstiyar 30 خاک کنر آش ها میگیم درا باسی آشو چاوکه بینیم در باسی آشو چاوکه همه توندا بوری پیش او میگه میریم ناتون در باسی آشو چاوکه بینیم شما در خوی ما اکای سوپیدی 300 میمونه اکا ما اکای اتیموف 1000 میمونه اکا ما 1000 روبل اکای مهاجیر 900 میمونه اکای شروع 1500 میمونه 1800 داره 1600 میمونه اکا ما نمتون دا بود رقم 3 دا رقم 4 بسیار رقم 5 سیویار رقم 6 بسیار رقم 7 11 رقم 1 20 رقم 2
20 او شما میگیم 5 با 31 5 با 31 او شد چواتا جونیم دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزمین باز در اومد در زمین همه تونده بود بوری پیش او میگه میریم شما ده اکویم شما ده رقم 5 در رقم 5 میریم او شواتا جونیم رقم 5 شش هفت یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت یک دو سه چهار پنج میریم دارچی اکای اتیموف جون اکای سوپیدین جون 800 900 800 میمونه اکا 300 داشتی 600 زدی 900 800 میمونه 900 میمونه اکای اتیموف اکای مهاجر جون 600 میمونه اکا جونی ما اکای شروع جون 1400 میمونه همه تونده بود بوری او میریم این نهار کنیم شما داریم رقم 5 رقم 6 20 رقم 7 شد کنم 22 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 21 22 22 برادرو 300 روبلی اکای برادرو مرحمت 300 روبلی براد سویبای رقمو سرازا وارا 300 روبلا شیطانانگو مرحمت اکای شروع 3 و 4 یک دو 5 یک دو 5 اکای سوپیدین 5 یک دو 2 رقم 1 رقم 1 رقم 1 رقم 1 300 روبلا وارا شیطانانگو رقم 6 نشان داد در 7 میرم اکای اتیموف 600 روبل میمونه اکای سوپیدین 500 روبل میمونه اکای مهاجر 300 روبل میمونه اکای شروع 1400 داره 800 روبل میمونه همه تونده بود بوری شیطانانگو میریم اول میگه میریم 1800 روبل او شما از رقم 7 میکشیم اکادمی ما همه تونده بود بوری پیش میگه میریم دل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت ها پانی وزبین باز در اومد در زمین شما ده اکویم شما ده همه تونده بود بوری پیش او میریم این نهارتون بیرون شما ده اکویم شما ده شیر کنم میریم 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 میریم دارچی میکشیم رقم 7 کدوی میزن 1800 روبل شما 21 1 22 2 10 3 10 4 20 5 11 6 12 او شما یک 1800 روبل با 22 رقم 1 او چواتا جون ما 1800 روبل گل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزمین باز در اومد در زمین 1800 روبل اکای مهاجر جون او شما شیرخانان او میگه میریم نهارتون بیرون شما ده اکوی ما شما ده اکوی جونه ما همه تونده بود بوری پیش همی او میگه میریم نهارتون بیرون اکای سوپیدین 400 روبل میمونه اکای اتیمو 500 روبل میمونه اکای مجاهی 1800 روبل میمونه اکای شروع
600 روبل میمونه. اما توندا بود دوری او میگم همه خیلی هرچی 20 3 22 4 22 5 10 6 20 7 22 یکی باشه اپوی ما 200 روبلی вара каҷунои ман 200 рубли вара соҳибои рақамо сраза менависем вараи 200 рублаш регя вараи 200 рубла соҳибои рақамо менависем рақами 2 4 6 5 2 1 6 акай муҳоҷир 1200 рубл меона 1400 рубл меона акай суфиддин 5 200 рубли дигар меона акай атимов 300 рубли дигар меона 1200 рубло шо рақами 3 нишон ду дар 4 мене оштон шавад шума дар шума 1200 рубл оштон шавад шетанду 1200 рубл گل بار اومد در زمین میگم عجب گلی نازنین دید که وضعیتها هم آوازین باز در اومد در زمین شما در خجونه شما شکرانو شما در همتون در باری پیش روید نارتون بینان شما در قیمه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت یک دو سه میریم درس میکه خانم شیرفرنگو کدام میزنی 1200 روبل آب شد رقم 4 22 رقم 5 11 رقم 6 11 رقم 7 22 رقم 1 30 رقم 2 10 رقم 3 20 اوشا میگم رقم 1 باسی میونی همون شکل یک باسی اوش چوا کجا 1200 بود او میگم میریم این نه شما در شما دوتون خوش باشتون دل بارما در زمین عجب گلی نازنین دید که وضعیتها وزبین باز بارما در زمین همتون باز باری پیش هایی او میگم نهتون بینم شما در دل بارما در زمین عجب گلی نازنین دید که وضعیتها وزبین باز در آمد در زمین همتون را بود باری پیش او میگه میرم 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 акай суфиддин ҷон 100 рубл меона акай атимов ҷон 200 рубл меона акай муҷоҳид ҷон 1200 дошти 2300 рубл меона ака 2300 рубл акай муҷоҳид ҷон акай шорух ҷон 400 рубл меона ҳаматун да буди пеше ав меге мерем 10 3 10 4 22 5 22 6 10 7 10 1 12 акаҷонои ман 22 300 рубли вара акои варадро марҳамат 300 рубли соҳибои рақамо 300 рубли вара дил баромад аз замин аҷаб гули акай муҳоҷир
акай муҳоҷирҷон 2300 ки дорӣ 1400 рубл меёна 1400 рубл мерем дарси акай шорух 100 рубл меёна акай Актимов рақами 2 акай Ратимовҷон 100 рубл сраза ракета акай Ратимовҷон 100 рубл сраза ракета рақами 4 нишон додай 5 мерем акай Ратимовҷон 100 рубл ракета наватонда бурбори 1800 рубла ки медан ошу шавад нархон бинум акаҷонои ман хушонду тамом акаҷонои ман ракетаҳоро ҷамъ мекунем ба мекафонем хушомаде акои ман хушомаде акаҷонои ман хушомаде акаҷонои ман хушомаде ҳаматонда бурбори нархон бинум мерем далш я лаҳза акараш дар мекунем мерем шерпан ту ҳоли ягон навигарӣ нест якаятин акаҷоно я лаҳзааш даш мерем я об гирем хушомаде акои ман хушомаде акаҷонои ман як лаҳза бахшиш акаҷоно як ов дарафтам омадем акаҷоно 1800 акаҷоно мезана оши шавад шерпананго акаи мана сумуш омад оши рақапани 5 мекафонам 5 20 6 сета тринка 7 20 1 23 2 22 3 21 4 хокин хунук ош ҳам мегирем шаша басета дама 1800 рубл ош шава акаҷони ду пас хушомади акаҷони ман 1000 раҳмат ки омади бозӣ кардӣ шерпалан акай тигр ҳамиҷаӣ акай тигр ҷон ҳамиҷаӣ тигр акай тигр ҳамиҷаӣ акай тигр ҳамиҷаӣ акай тигр гиҷоши рақами дира акай суфиддин мегирӣ акай суфиддинҷон рақами дира мегирӣ акай суфиддин хай акая мехела акай суфиддин мерем даши хушомаде акай Атимурҷон рақами дира акай суфиддин мегирӣ мерем 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 6 7 акай суфиддин нести акай суфиддинҷон ошиде акай Атимурҷон хушомадӣ акаҳо рақами дира кӣ мегирад рақами 2 суфиддин шерпалан рақами 5 рақами дира мегирӣ ака ошиди акай суфиддин акай Ятимов рафт акай муҳоҷир акай муҳоҷирҷон
1300 داشتی اکا جان، 1400 داشتی اکا جان نیما. 2800 زدی. 3200 2900 میمونه اکا. 2900 میمونه اکا جان. 2900 رقمی 5 ايش 765 671 6 اختا اکا جان ما. انا مریم داشت اکای سوپیدین انای چوندوم اکای یتیم افرف اکای شروع 3 و 4 اکا جان ما کی باشی مینوس ها رقمی دو را هیچ کنا گیریف. رقمی دو 1 2 3 4 5 6 رقمی دو دا هیچ کنا بروماد. رقمی دو دا هیچ کنا بروماد چهر کنانگو. رقمی دو دا هیچ کنا بروماد. رقمی دو دا هیچ کنا بروماد. نه بروماده باشه یکم خمو میگیریم میریم شهر کنا. رقمی 7 3 تا تو یا حجت با کشیدن نیست اکو. 12 10 3 20 4 11 5 10 6 خاک خنه 20 او شاید نگیم یک 7 و 3 تا تو اکا جانوی ما پافتوری اکای سوپیدین اکای شروع پافتوری رقمی دیره هیچ کنه میگیره اکای ما 800 بول اوش چوا اکای میگیری. رقمی دی خوله شیطانانگو رقمی دیره هیچ کنه میگیره اکای سوپیدین جان پافتوری اکای سوپیدین پافتوری نه اکای سوپیدین اکای شروع پافتوره سوپیدین شروع پافتوره اکای سوپیدین خودت چی؟ میریم شیطانگو رقم عجو بجو کنیم 7 6 1 3 4 اکای سوپیدین چی میگفته باشه؟ چی گفتنی ها داره؟ اکای سوپیدین چی گفتنی داری؟ اکای مهاجر جان 3700 روبل داری 3700 5 پس خوش آمده اکا جان ما 3700 داری بنویس اکا 3 راکت ها بنویس 3 راکت ها تمام اکای سوپیدین جان جداتت کده استعمال کن میریم اکای رقمگیر مرحمه میکنیم اکای مهاجر جان بنویس 3 راکت ها اکای رقمگیر مرحمت اکای رقمگیر مرحمت اکای رقمگیر مرحمت
او 1 ساعت و 10 minut چی؟ او او شما در کوی ما اکا سمودرا اکا سمودرا اکا سمودرا اکا سمودرا شما در کوی ما مرحمت 2 و 5 رقم 2 و 5 رقم 2 و 5 2 و 5 در کوی ما مرحمت میکنه رقم 2 و 5 رقم 2 و 5 در کوی ما مرحمت رقم 2 و 5 عشق نمیگیره 2 و 5 2 و 5 عشق نمیگیره از کوی ما 2 و 5 عشق نمیگیره از کوی ما 2 و 5 عشق نمیگیره از جنوی ما تمام اکا جنو 2 و 5 اکا جنوی ما 2 و 5 شما در کوی ما اکا جنوی ما 2 و 5 انگو اکا باشد 2 و 5 بگیره بریم شیر فلنگو اکا جنوی ما 2 و 5 مرحمت رقم 2 و 5 گل برآمد از زمین رجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در آمد در زمین اکا جنوی ما 2 و 5 اکا جنوی ما 2 و 5 2 و 5 مرحمت میکنیم شیر پناهگاه رقم 2 و 5 رقم 2 و 5 اکوی ما رقم 2 و 5 مرحمت میکنیم با سوی رقم 2 و 5 ای نرتون بینیم اکوی ما زنده و سربلند و خانوار باشه 2 و 5 2 و 5 شیر پناهگاه رقم 2 و 5 همه تون دا بور بوری اکا جنوی ما بور بوری او مگه میریم این نرد بینیم 2 و 5 کی میگیره اکوی ما 2 و 5 رقم 2 و 5 2 و 5 اکا جنوی ما رقم 2 و 5 گل برآمد از زمین عجب گل نازنین دید که رقم 2 و 5 خدای باز در آمد از زمین اکوی ما رقم 2 و 5 خولی شما در اکوی ما رقم 2 و 5 کی میگیره رقم 2 و 5 اکا جنوی ما رقم 2 و 5 شما در اکوی ما پرستوی اکای بایمرو پرستوی رقم 2 و 5 خولی اکای بایمرو 2 و 5 بازی صدر و بلا
5 2 tamam. Akay boymurod 5 10 raketa. Boymurod. رقم 2 و 5 راکت آکا. دو و 5 رقم 2 و 5 Akay boymurod sumsa raket hamekine bakayım. Suma raket hamekine. Akay ustanın o çiradama için hozime şava. Akay ma hozime şava. Akay boymurod raket hamekine. Akay boymurod دست دیگر میمونه. اکای شروع خود راکت هم میکنه. اکای میگه 300 نشی. شروع راکت هم میکنه. 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 میریم داشتی. شروع 300 راکت اکای مهاجی 400 دوبی دیگر میمونه. همه تونده برد میگه میریم نهرتون میدیم. Akay şorjon ini xide namada. Da. 2 20 3 22 4 11 5 20 6 22 7 خلقنا وارا 300 بولی 300 بولی وارا سویبوی رقمو رقمی 6 3 300 بولی سویبوی رقمو یک هفت اکای موجود یک هفت وارا دا پاس تمام وارا دا پاس وارا دا 2 و 5 خله 4 چی 4 اکای شروع 4 چی اکوی وارا درو مرحمت 300 بولی وارا 2 و 5 خله 4 اکای شروع 4 شروع 300 بولی نامده اکام 4 شروع هیچ 2 و 5 دایش کنه شد کنم اکام 3 خشن نشون داد 4 میکشون 1200 قدم میزنی او شوا اکای شروع سون پون نامده اکای جونی ما 2 و 5 خله اکای شروع پول نامده دو رقم در اومده که دو رقم خله او که 1200 میشود که نه اکا جون 2 و 5 پاس تا اکا تمام اکای موجودان وسط فویزا اکای موجودان خود راکت همینی 200 بود اکای موجودان 200 بود راکت استراد اکای شروجان روی میتونه با میتونه میریم داشتی 4 6 نه ببینم
اگر نه 300 دیگه مینوس میشه آخی با که او شدگی آخی او کرد سر مینوس بودی نه کرد رفت مو دکه با ورد رو مندی حال بکنیم اکا اکای مهاجر جان سرازه راکت همکنی دسا 1200 روبل او شما رقم 4 20 6 10 7 10 1 20 3 32 او شما سه در چون میری سه اوش شما نه اون مگه بریم نه کنیم گل برماد عظمه حیات گل نوزانی 1200 روبل اوش چرا اکای مهاجر جان پفتاری پفتار تمام 200 اکا با 300 500 شما در کنیم من در شکنم 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم در شکنم اکای مولود اوشیدی اکای مهاجر جان چند را کتاب 500 اوشیدی اکای جانی ما اکای شروع جان 300 مینوس 900 700 میمونه 700 میمونه شروع کمی 4 10 کمی 5 نشتیا کمی 6 20 کمی 7 20 کمی 1 22 کمی 2 21 کمی 3 20 او شما کمی 1 با 22 اکای بای مراد پفتاری حاج میشه واکنده بای مراد پفتاری بای مراد آقای بای مراد پفتاری اکا پفتاری پا اکا جانی ما پفتاری 5 2 پفت اکای مزفر 5 درم میگیری شما دی اکا جانی ما هزار همه چی اومدی بازی کرده اکای دلیر 2 اکای مزفر 5 میگیری مزفر 5 میگیری اکا جانی ما نه 5 میگیری و علیکم سلام 5 خولیای 5 خولیای مزفر 5 میگیری 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 5 6 7 1 5 خود گرفتیم اکای بای برو خوش اومدی اکاس موتونا سرازه راکتا اکای مزفر رقم 5 اکای دلیر رقم 2 اکای دلیر جون 500 روبل دوما 500 روبل دوما 400 روبل نو اکای شروع 700 داشت اکا جانی ما 500 نمونه با کنم اینجا پرتا 500 ختم اومد اکای مزفر 400 میمونه انا اکای مجاهی جون 300 روبل میمونه اکا جانی ما همه تونده بود بوری میریم داشت رقم 2 20 3 10 11 رقم 4
11 رقم 5 21 رقم 6 12 رقم 7 11 رقم 1 31 osh çava akademi osh çava او میگه من نه تو منو زنده و سربلند و خانواده پیروز و پیروز باشه اکادمی شما ده او اصلا برو پیش او میگه من نه تو شما ده اکادمی گل برآمد از زمین عجب گلی نازنین هیچ وجه‌ها از بین باز برآمد در زمین همتون دا بود پیش او میگه من شما ده اکادمی شما ده شیر کنن رو همتون دا پیش او بود 2 3 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 اکای دلیل 300 میمونه اکای مظفر 300 میمونه اکای شروع 300 میمونه اکای محمد کی مهاجی 300 داشتی 600 میمونه اکای جانی ما میریم دالشی مستون شاید همه کفونون با بگرد چکه من بشینم 2 20 3 20 4 20 5 20 6 11 7 12 1 22 osh çavaka can bo 22 osh tonsa au bege benim akajon hozino ke kartora memonu hem dodara bishnonim daftari var akay sufidi hozbe akay muhojir 1200 ruble memona karta parta da bozi ne sesa ne duro bozi da ona kaç kuruş ha drono akay muhojir 900 ruble memona sera khadro ha akay shoruh 100 ruble memona akay muzaffar 200 ruble memona akay daler 200 ruble memona tamam bu kişi olur ya ne hani bozi kadagi چی؟ bu akay kya bakıyor? 500 ruble kado ki supidi kaç bir panse olsun şurada sesa Efe çok işledik lokali. hiç kana bu Nasıl görüşmedi? saat akot khudun şiştim akay şoruk bu tamam bu akay muhacira vardı hiç o zaman da sikar öyle kadar mı konuda akay Ne gidiyoruz tozaka? no sahara var kim silkana ya bu O zaman kacana bak kasak şuna şerina. İkedi. dale İkedali. Yake Muzaffar, yake Şaruk Sevçor, yake Moci, Şafiya tamam. Bir tozaki tamam ki. Xore baxdı bir. Ya tut da böyle bir şey gibi çore baxdı da bu da ya kamera kime de geçiyor. Me goyam baxdı o. ki Kimi şu? ya o da de şamari asfalt Köşkü yakın. Tamam. Bir yok da bir yok. Arkacı yan tak şöyle ayağa tuttu da şimdi baktı. Güzel gelecek bu. Tamam. Şimdi bebeğeceğiz çıkarız. Böyle bakıyorum bak sakma rakam yazdım. Rakam yazdı akademi rakam havadan buldu. Akay dalil akay Muzaffar akay Moji akay boymu amca o akay şöyle dalil falan bak sak şöyle zayıfı ya odam. Ben akımı dalil şey. Hı? Şöyle sak.
میریم اکادیون ها و کسا شون شیطان رو ها دا نور دویو پیشایی میریم یک کفر کو چیا نه او با خیلی سوسو ها abitne taminus günü epilus چند پارتی 600 var 600 و با خیلی میشه رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 تا اکا درجه دو گلش میکنیم 20 رقمی 7 سوبیدین پلیتم دو ترینکا رقمی 1 12 رقمی 7 آشا 7 کرد رقم موجی رقمی 7 رقمی 1 بری رقمی 2 ها رقمی درک گل میکنیم ها کسخ شما کدوم ما او مگه آشا رقم موجی مگه بری خود درجه که آیای اکای شروع خواهد رقم پافرا کدوم اکای شروع خواهد رقم پافرا کدوم ما شما دا کدوم ما شما دان 1 2 3 4 ها اکای شروع جون میره در اکای سرکا صد بولدور کدوم خود جناس مینوشی صدش کدوم ما نه دارشی هر شو چی میگه بریم اکای موجی شیپانجون 900 1200 اکای شروع شیپانجون مینوسی 100 اکای مظفر شیپانجون 100 روبل دیگر اکای دلیل شیپانجون 100 روبل دیگر من یه رقم دو رقم 4 رقم 7 رقم بریم ها کسا خشان شیپانجو رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 12 رقم 7 20 رقم و کدوم بور رقم کشید 21 11 پاری پاری 12 پاری 10 پاری رقم 1 رقم 2 و 22 اوشا رقم گین دو کی بود اکای دالجون اوش شاشنا برین دالش اکای شوجون پافر شرینا اکای شوجون پافر دو دام و رقم 3 هم کسا شون شرینا او مگه شی فلانگو اکای شوجون رقم کشید فلان برین هم کسا شون شرینا هم کسا شون برین اکای شوجون رقم کریم رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 آکمن اکای موجی 1206 شیدن 100 اونا اکای شروجون کجوشی اکجا رکت کنیم اکای مظفر او میشیم اکای دلیل شیپانجون 106 600 اکجا نیما کو اکای شروع کجوشی اکای شروجون اکای شروجون شیپانجون با 100 روبل دیگر اکجا نیما نه او 100 میلیون 400 پاوی 100 روبل دیگر اوناکا و اکو یک تابس من میاد چیز خطوی سوکم چی او تورده بریم اکو خشون در اکجون سختا او مگین شیل پلانگو رفتیم دالشی رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 خب که خیلی اکو بو رقمی 6 اوشا 6 کرد اکایی 6 اکا موجی 6 اکا موجی دار من اکایی انا مظفر پافترا کدوم اکا مظفر پافترا کدوم من بری 6 اکا 7 رفتیم شما در کدوم ها کسا شما زنده و سربالا باشید اون مگه میره کدوم من لایک هسته پاراگو بزنید اکای موجی جو اکای انا مظفر جو پافترا شد اکایی 5 ها دارید پافتو شد اکا تاکی اکای موجی 1200 اکای شروع مینوسی با سالکا جون اکای مظفر راکتا اکای دلیل 500 روبل دیگر اکای مظفر جو راکتا که کارتا میکنه اکو رقمگی یگون کسی سه رقم توشا یا اکا 3 رقم دورا میگن کی چانس پارتو شرینا
آکاجون میگن کی چانسن پارتوف میری دالشی آکای مظفر جان 500 پارتوفی 400 روبل دیگه راشینا شما آکاجون ما میریم رقمی 7 آکاجون ما 10 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 شیرینا 21 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 22 باش آشا اکرانگی داشته رقمی او میگیم اکو رقمی یکم کدومش مرحمت که یا کسی رقم یا رقم شو بگیم کو زور میشه همه بودی که رقم نمیخوره آدم 20 باشه نمیخوره تا 2000 در گل میکنه توی گاوی رقم 2 گل یا 16 رقم دافی شما رقم ما هم کسا کنه زنده و سربلند خانواده باشین لایک شیر پاهنگو بدونید هاف یک 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 هفته بود دستش کو اکه دلیل 400 روبل اونا اکه مظفر 300 روبل اونا اکه شروجون 7 اکادیما اکه شروخ منو 300 اکادیما اکه شروخ منو 300 اکادیما اکه موجین 1250 1500 روبل اونا اکه شروخ خود تمام 300 پارتوشنا اکه شروجون خود تمام 300 پارتومی که تمام گام نیست رفتیم رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 11 میریم اکادیمی ما 20 20 20 پاری 11 پاری 20 مو این پاری وارا بدونیم 200 روبل شیر پارانگو یک 6 4 وارا بدونیم وارا برای 200 روبل بریم اکو بیگش هزار میشه وارا بدونیم 200 شیرینا کو اکادیمی ما وارا کی بدونیم وارا 200 روبل 4 وارا دروما اکای شروع 500 پارتو شیرینا یک 6 دروما اکای موجی 1500 1100 روبل دیگه شما کرا من رقم یک کارتون که 7 نشون داد زرگه اوش جون شاشل پارانگو زرگه داشتم 1000 روبل اکای شروع رقم کرده 500 روبل اکو رقمی باشه مرحبا و رقمو خالی میشم بریم زنده باشه اکادیمی ما ها و کسات شاشل پارانگو دل دعا کار کرده که خودمون کار کنیم میریم همه دا بو بولی و همه اشتراک خونی زنده و سلام باشه او میگیم بریم پارانگو اکای شروع 500 رقم ترکلی میرین دالشی باشین میشی او مگه شد پارانگو 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای شروع جوش اکای شروع جون اکای شروع جون پارتون شدن اکای شروع پارتون اکای شروع جون او مگین اکای شروع جوش اکای جون اکای شروع 1000 پارتو شدن 500 روبل اکامون میمونا اکای شروع اومد 1000 پارتو 500 روبل اکای میمونا بریم اکور ما کس میزن او شاه 1000 او اکای شروع اومد اکای جون تا رفتیم 500 اکای جون رقم 1 11 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 اکادیمی ما اکای تیگر سلام علیکم به همه علیک سلام اکای تیگر 20 این همون تیگر بود میکنه ما بوش از بیاد همون تیگر دیگه بریم 22 21 21 رقم 5 اکای مظفر او شاه 1000 بریم
اکو هم اکثر شون شوی پلنگو اکای تیگر او تیگر پاسه یا اون دیگه تیگر بوشا اکا الهام کیا کای الهام کنیک یا اکا الهام کنه دوا 5000 اکا شش صافی هم اکثر شو اکا دنوا او شو اکا میگه گل شو اکا درجه گل وشا تا گل میکنه دنوا 5000 میره اکا شش زنده وشا شوی پلنگ اکا مضافه او شو شش شاف یک دو سه چهار پنج شش شاف یک دو سه چهار پنج شش شاف یک دو سه چهار پنج میره درش اکای دلای شیپان 400 داشت 300 روبل اکای مضافه 1200 روبل اکای شروجان 300 روبل اکای موجی 800 روبل اکا میره درش شما اکا دونما رقمی 6 12 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 31 رقمی 5 5 10 رقمی 4 با سیرک و شما اکای شروپا به نکنه اکای شروجا او شوچای چش یکای مزدا بو بره 14 میره رقمی 5 اکای او شما میگین هم اکسا شو شروپا لانگو لایک کم بزنید بگل ها اکای دمیجا تو سوخان کشیده 14 رقمی 5 شروپا لانگو او بود بوشین شده هم اکسا شما دادن هم اکسا شو شروپا لانگو او میگین آن اکمیل 5 شاف یک دو سه چهار 5 شاف یک سه چهار 5 شاف یک دو سه چهار اکه درجون شرپان 200 روبل اکه مضافات 1100 روبل اکه شروع 300 داشتی 700 روبل اکه موجی 500 روبل بده ما کوی ما ها کسا شون شرپان گو رقم 5 سولا باور کنید 5 ده چوکا باور میکنه رقم 6 21 رقم 7 21 رقم 1 خیلی نوشتم کو 11 رقم 2 20 رقمی 3 11 رقمی 4 باشه که جنوی ما 20 21 21 پاری برای مدر 300 روبلی که اما کیه دواره 300 روبلا 6 و 7 بارا که 300 میریم که جنوی ما جوی بارا جنگ جوی بارا جوی ننگ میدونیم که جنوی اکادالی 100 روبلی پارتوشی نه اکای مضافر 5 دوباره 1100 داشت که جنوی ما 800 میریم رقمی 3 4 1 اکای موجی 3 دوباره یک دوباره 200 روبل دیگه دون اکا میریم اکا شروع 3 و 4 هر داشت دوباره اکا شروع 3 و 4 دوباره 700 داشت 100 روبل دیگه رقمی 7 کارتن هم کشه شرپالانگو او 16 میگیم 1800 روبل برد بوری و پیشروی خونه او میگه میریم 1800 کس میدن آش جون شون شرپالانگو همه تا برد بوری همه تا پیشروی اکو لایک باشه تا با لغت باموش دو خطی 800 روبلی کی میره شرپالانگو رقمی دو خطی 800 روبلی میریم اکاجون با رقمی دو خطی 800 روبلی کی ای برای مرحمت کنید خطی اکا بریم 800 500 بریم خطی رقمی 2 خطی رقمی 2 800 500 بریم اکاجون خوب میشه خطی اکا بریم پدش کرد کنید میرین دارشی کو برین هیچ که خطیش کنه اکای موجود 100 مون اکای شروجون 100 مون اکای درجون 100 پارتا اکای مضافر 800 مون میریم نبوشه خیمه کفونیم کس میزن اکای ما 2 5 اوکی ای 6 5 اوکی گتای کو اکای دلیل 2 5 اوکیش 800 روبلی 2 5 اوکیش ده رقم 6 خطی کی 500 روبلی میره رقم 6 خطی 500 روبلی کی میره و اکای درجه که داخل ودان میفته به دوام بدون مخفاق جونی ما 200 روبلی بله که موجی جون 200 رو شنال هوا که آخر 200 توقع که توقع میرم توقع باشم این دارچی رقم خواهی رقمی 7 20 رقمی 1 10 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 31 رقمی 6 اکای مضافر
31 вара 900 рубли. Вара 900 рубли 65 вара кард. Вара вараи 900. Ки медоад вараи 900 рубли рақами 5 нишон дар рақами 6 мерим. Ау мегем. Мерем акаҷоно, ку акаи Шорух, акаи Далер, акаи 17, акаи Моҷи хай рақами тезабузар. Менесем набошад байни да акаме кашин карта мерим. Бай агар ҳеҷ кана дар акаи Моҷи бай тонбу кашин. Ана бара. Ду пас акаи Далер. Акаи Далер ду пас ду пафтор акаҷон. Надои каш. Дра пап ки медара акаи Далер гуфтай. Акаи Далер гуфтай дра пап ки мегира. Одамои берин ҳеҷ кана нест акаҷони ман. 1 7 2 3 4. Надра акаи Моҷи гуфтай букаш тақсим накун. Дра пап ки мегира акаи Шорух намедора ягон рақам такаҷон. Акаи Шорух намедора акаи Шорух ки мерем. Акаи Шорухҷон. Истодагӣ мо хакаҷон ҳеҷ кана нест хакам одамои хто надора ки медора дига. 5 ҷаба тақсим далши ба. Не акаи Шорух давара медора да шувара акаҷон. Акаи Шорухҷон давара пас ё пафтор акаҷон. Не. Акаи Шорух 3 4 надо 1 7 надо акаи Далер 1 хти модаги тамоқ як карта папра. Нест ки бабарам та. Рақами дра ҳеҷ капаб намегира акаҷони ма. 5 6 5 акаи Моҷи Музаффар. Акаҷони ма дра пап ки мегира. Тақсим кунса. Оли ку акаи Далер ки мегира акаи Далер. Ако дра пап ҳеҷ кана мегира қати акаи Далер. акаи Далерҷон ҳеҷ кана нест акаҷон. Акаи Музаффар тақсим дар розиё картара бикашон. Ку акаи Музаффар чӣ мега? Акаи Музаффар ку ҷавоб тед пап ягон тед. Охи ҳеҷ кана ҳама рақам дора акаи Шорух доманист чӣ кам акаи Далерҷон. акаи Далер пап 500 бизани виг намешох ё одам буда 2300 мешад. 700 рубл гом мезани агар бизани. ё 1100 рубл пап меғалта. Бизани агар. акаи Музаффар байнатон тақсим кунем акаҷон. Ё карта бикаш акаи Музаффар ҷавоб кашена каш. Каш гит пападирам брадис. Тамом рақами 2 пап дурам. Акаи Далер дра пап дурам шена. Акаи Далер дра пап дурам акаи қаҳрамон гуфта биги дра пап нари секун медурам. Акаи қаҳрамонҷон хушал ака. Акаи Далер пап дурам буд. Я карта кашаги тайёр. Акаи Далер пап будурам акаи Далер. Дурам. 5 нишон дод 6 мерим. 2 5 акаи қаҳрамон 450 партам акаҷон. Акаи ана Далерҷон хӯд 550 партоим. 100 минуси 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 мерим. Акаи қаҳрамон 450 акаи Далер 550 виг 300 мерим. акоми парта мекафонем. ҳола акаи қаҳрамонҷон пуло биёр шена дар акаи садқа. акаи Далерҷон 550 кас зад да дост доша. Пансадум. Акаи Далер дақиҷон 500 минус 100 акаи расима шена худо. акаи Далерҷон даст ман минус 100 чӣ 500 акаҷо дора ака 500. Дадаст ки акаи Далер 500 дори шена. меша акаи Далерҷон меша шена тугра парт ака. Тугра акаи Далерҷон партур. акаи Далерҷон тугри яй.
اکه داره پولش ما آغاش دیم اکه قهرمانجا آغاش نمیریم تمام ویک 2400 منتون همین بیوخاری تنگه باز 2400 زدن آشتون شبکه میکافونه اکه قهرمانجا آمد اکه جون اکه قهرمانجا آمد شینا اکه قهرمان بیویا میریم رقم میشن اکه رقمگیر میرسه رقمو خلو میشن باز میگه اکه قهرمانجا میشه اکه قهرمانجا آمد شینا ای بچه اکه قهرمانجا بیو نیواره خیش بعد میبینیم مخنی هست برای پرتن من اومد نجدت داشت که ببینید بازی تاکا جون رقم 6 برای گفتم بازی تماشا کنم قهرمان جون رقم 6 20 پول داونو میگم میدونم که رقم 2 23 هی خیلی رقم 3 ما کارتا بشون رقم 5 22 رقم 2 با 23 اوشتون شاکا اصلی کارتو 1200 روبلی انا که میرین دالش او میگه اکای قهرمان 1200 اوش شوا میرین دالش بولش میشه رقم 2 اکای دالش 1200 اوش شوا رقم 3 رقم شما نه کدوم ما او میگه شیر پلنگو یک شش پافتو تا اکای موجی هر رقم پافتو شو صد پافتو اکای شروجو هر رقم پافتو شو صد اکای اکوز میشه رقم خود میشن بازی میکنه همه کسا شما کدوم ما 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 تمام میرم اکادونو همه کسا شما اکای موجی شیر پلنگ مینوسی صد نشی اکای شروع شیر پلنگ مینوسی صد نشی اکای مظفر 800 700 اکای دلیل 1200 1100 روبل دیگه دارم کارت دوازی رقم 3 بالا اکای دلیل 10 اخته 1200 تقسیم کنم رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 اکای روش اکای قهرمانجا 1200 داری رقم 6 22 رقم 7 11 رقم 1 10 رقم 2 باشه اکادون ما 21 رقم 6 و 22 اوشا رقم 7 می اکای شروجون پافتور اکادون ما 6 اوشا میگم رقم 7 رقم ها ما کسا شون اکادون ما زنده باشه چارپلانگو ایو میگه اکای شروجون پافتور اکادون ما رقم 6 زد رقم 2 گل جاب نه تکا برن زنده باشه او میگه سه و چهار اکادون ما جواب میتونه رقم 3 و 4 شروع او 3 و 4 اکا شروجون جواب میتونه اکادون ما پافتور شینا میریم کو اکای شروع چی میگه اکای موجی شیپانس انا 200 رو بمونه که 100 روز بدی اکای مظفر 600 اونا اکای انا دلیل 1000 اونا میریم اکای شروع 3 و 4 نباشه رقم اکای قهرمان میتونه رقم اکای امرون اکای شروجون جواب میتیم اکای قهرمان همجا اکای قهرمان اکای قهرمان جون همجا اکای جون اکای قهرمان افرا پیش که اکای اینجا بریم ادامه بریم باشه ادامه بریم نمیتونی اکای امرون رقم بگیری همین odam 20 шава odam 20 шава акаҷон ман ми ду odam қати бозӣ ку бахтидон интерес я odam се рақам дура я odam ду рақам дура акаи имрон ҳамҷа акаҷон акаи қаҳрамон рақами имрон рақам бикшана бозӣ кунем акаи қаҳрамон рақами 4 бутун буд акаи қаҳрамон бутун буд акаи қаҳрамон акаи музаффар се метумуд 35 500 рубл дигар нунака мерим далши акаи музаффар 35 500 рубл нуна акаи қаҳрамон 4 акаи музаффар 35 500 рубл اونا акаи қаҳрамон 4 бутун акаи қаҳрамон акаи қаҳрамон рақами 4 эйфиот ҳам пеш ки акаҷонои ма илтимос акаи имрон рақами 4 хола мегири шака
Акои фира пеш килин акаҷонои ма. Ин нафт. Чора як хохмо мегем акои рахами ҳафт. Акаи Рустам гуфта чора ги Рустам болтаи. То акаи Рустам чора ахир ракета кишида рафтем. Акаи Рустам рақами 4. Акаҷон ракета мекинем берем. Ака Рустамҷон ракета ки берем шерна. Меҷум акаҷони ма. Ако эфира пеш ки илтимос эфира акаи Комрон акаи Имрон да ким гуҷон акаҷони ма. Я бор эфиратон абукшен айс ҳар будуроин акаҷоно. Одамое ки эфиратшон хафа натонем пеш кара. Я бор букшен хафа. Акаи Рустамҷон болтев парф акаҷони ма. Мерасем акоз рақам бо холӣ мешавам боз вин мекунем. Акаи Имрон эфирта пеш ки да ким гуҷон акаи бор букш телефон та айс ҳар будуро эфирта ака. Я соаш вақта рақами 4 гуфтам ту баъд ним соат гуфта рақами 4 биги ака. Эфирта пеш ки ака букш айс ҳар будуро эфир. Акаи Рустам гуҷо шуд акаи Рустам. Акаи Рустам гуҷо шуд акаи Рустам. И бачаи мардум чӣ тари боз менам ба худо бигирин тез партем бозӣ кунем онашко бара. Я рақам вақту 10 соат апоне партем. Рафтем чорам як хохмо мегирем рафтем рақами 4. Рақами 7 22 сета туз ошу чавака рақами 1 20 2 20 3 20 4 20 5 11 худо чӣ хали боз менам 6 20 ино ки бозиам хали кам. Хали бозига рақам ҳама гип пула наи бардо пули рақам мегири охи. Адик нашуд. Мерем далиши. Рақами 4 холия ки мегира акаҷонои ма. Мерем акаҷонои ма рақами 4 мо холия 7 ош шавадон далиши рақами 1. Акаҷонои рақами 4 холия 200 талака акаи акаҷон. Ако рақами 4 мо холия марҳама шавина ако рақамги. Мерем рақами 4 холия. Ака Имрон 4 ахир акаҷон сразу ракета акаҷон. Ака Имронҷон ракета кишида мерем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 мерем далиши. Акаи Муҳоҷир шепаран 6 7 1 800 ҷамъи 200 1000 мешуд рақам эсе рақам да бозӣ 700 рубл дига дунака. Мерем акаи Рустам шумо акаҷон мене бозӣ кайда ака. Акаи Музаффар шепаранҷон 300 рубл дига дуна. Акаи Далеҷон 100 рубл дига дуна. Акаи Имрон рақами 4 ракета мекунем. Акаи Имрон рақами 4 ракета мекунем мерем далиши. Акаи Имрон рақами 4 ракета. Акаи Имрон буҷумо хакаи ба худо пулпарто ҳеп ҳами рақами 4 да бад муза вақто. Акаи Рустам намода саб ҳафта. Акаи Имрон 300 ҳафта 200 гашма. Мен далши салом ҳаҳнад омад. Рама акаи Акбаршо. Мерем акаи Имрон омад ака 300 ҳафта 200 дига ака мен далши. Рақами 1 21 рақами 2 20 рақами 3 21 рақами 4 10 рақами 5 10 рақами 6 21 рақами 7 21 21 21 21 варашда 200 рубли. Акой барадро марҳамат рақами 2 нишон рақами 1 нишон рақами 2 мерем. Бара медурем 200 рубли шерона. Акой барадро марҳамат рақами 2 нишон рақами 1 нишон рақами 2 мерем. Бара медурем 200 рубли шерона. Акой барадро медурем 2 5 4 сойбош 2 5 акай Далеҷон дурадровай 900 700 рубли гашена. Акай Музаффар 5 ака Музаффар шепаранҷон 100 рубли дига дунака. Рақами 4 ки мегира. Акай Имрон 4 та мегира акай Имрон. Акай Имрон 4 да бара мегири шена.
5 درم رقم 4 کی میگه دوباره 200 بولا اکا امرون درم آده او اوشنیم اکا امرون 4 درم آده او اوشنیم شینا درگیر او شاه حضور او اکا جون ما میدیم همه کسا شون شد حالا دوست اون باشه که گیر دست دوست یک عروض با دیگه دیگه بالا اکا سای جامو رو حالی اکا همه درم شینا میدیم اکا جون ما همه کسا شون شد حالا دوست اون باشه که گیر دست دوست یک عروض با دیگه بعدو او شاکاس میدم اکادمی حضور او رفتیم رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 اکاد سایجالو بود بزن رقم خودش بزرگ کنیم بریم اکاد دلیل 700 مو اکاد مظفر 100 مو اکاد انا امرون اودمو کسی زد اوشتی جون شو رفتیم رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 اکا امرون 25 اخیره تو کاکا 5 24 اختاکا 6 11 7 22 1 11 7 اوشا رقم یک رفتیم حضور اوشا اکا موجه میگیم میره مکرو هم اکسا شون شیطانگو زنده و سربلند و خانوباش اکا موجه اوشو چا اکا جونی ما 7 زن میریم رقم یک زنده باشیم او بگیم انا اکا امرون پاکر اکا رقم 4 اکا مظفر هر رقم پاکر اکا امرون پاکر شنا 7 زن رقم یک او بولوش اکا جونی ما هم اکسا شون شیطانگو او بگیم تا اکا روستان خورش رقمت میشه نه تا اکا روستان خورش رقم اکا امرون پاکر رقم تبکن شنا اکا موجود 1700 1400 دونه نه اکا امرون رقم تبکنیم اکا مظفر 100 می پارتویا اکا دلیل 600 اکا امرون جو رقم تبکن شنا بریم اکا روستان میرسه خورش رقم میکنه شما اکا جون ما ها کسا شما دان میرین دالشی اکا سجال رقم خورم بشه میتونم صبر اکا جون ما اکا امرون رقم تبکنیم او میگیم اکا امرون جوش اکا امرون اکا 300 پارت بود 200 روبل دیگه شونا بریم دارشی رفت اومد اکا 200 پارت 100 اون 300 پارت 200 اون رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 اکا امرون 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 4 او شاکه امرون در رقم 5 اکا مظفر جو رقم پاکر اکا 4 زمین و رقم 5 هم اکا سخت شون شد پانگو زنده و سربلند و خلابود شد او میگه میره دارشی لایک همه دنی شد پانگو لایک همه دنی میره دارشی بولشی میوشی شما دا اکا جون و هم اکا سخت بود و سربلند و خلابود شد سوی در این خانم بولشا اکا مظفر جو رقم پاکر اکا رقم اکای مظفر رو پافتور برقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم دارست جونید اکای سجالو همین خودش میگیم که اکای سجالو بیشم اکای موجی شیپاران 1100 نونا اکای امرون 700 نونا 200 کارتا زد اکای مظفر 100 نیز 600 دو رقم 400 روبل دیگه نونا کا اکای دلجون 500 روبل دیگه نونا کا رفتیم دارشی رقم 5 20 رقم 6 10 تا رو گلش میکنم که رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 12 رقم 4 20 انا ها اکادمی رقم 2 اکاد درجه او شاشنا دو زال میرم رقم ساکه سایجالو و اکادمی ما یک تا صبر میکنه خولیشون میگم اکادمی رقم خولیا دو زال میرم رقم 3 او میگه شیطانگو هم کساخ شو اکادمی ما او بود بشه شرنا گلا او تا اکادمی تو ساکه
بریم درش نکنیم بریم درشی بروش میشیم حالا که رقمی دو در رقم رقمی 3 4 5 6 7 8 3 4 5 6 7 8 3 4 5 6 7 8 اکه داره کارتا da باید گل نکنه اکه داره حاضر او نمک 500 دوشی اکه مزافر بود 100 دیگر اونا اکه امرون 600 اونا اکه مهاجیر انا 800 روبلی دیگر اونا که بریم درشی رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 6 رقمی 7 میریم شما اکادمی ما ها کساق شما شوی پارانگو لایک هم بزن شوی پارانگو او شما رقمی 6 میگه میریم در رقمی او میگه شوی پارانگو گلو گلو رزا پس هایمون نوستون خوش میگوش برزا میریم اکو ها کساق شما اکادمی ما زینده سربلند و خانواده بشین او میریم گلو سبز و رو خط زیبا و دو سبزه بناز میایا محرم میایا بریم اکادمی ما شوی پارانگو او میگه 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 میره درسی اکای دلیجون سال اکای مظفر او اکای امرون شیرپارنجون 500 اکای موجی 800 میره درسی رقمی 7 22 اکای دارم افیت پیش شکر رقم 1 20 کارتا ما کاری تشبیهش ما گل میره رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 وارا 300 روبل رقمی 6 5 و 7 وارا کرد 7 نشون داد رقم 1 میریم وارا 300 روبل انا که جای جنگ جای نان جای وارا 3 5 4 درمات اکای مظفر جان 600 رکتا اکای امرون 200 نمونه اکای دلجو درپ مدرو اکادمی ما 1 2 1 2 1 2 اکای موجیر 1 همه درو واردای اکای موجیر 800 روبل میمونه 1 درما پاس اکای سای جلالو رقم درابطمود سای جلالو رقم اکای فرید درابطمود وارا 300 روبل اکای فرید باجو 1 درابطمود اکای موجیر 1 گیری تگیم تا 1 800 روبل میمونه در اکای فرید درام بگیره بچه‌ها افرو پیش میشه نه او ها اکای فرید در اخد 300 روبل پاک میشه اکای فرید تو قدوار بک اخد 300 پاک اکای مظفر 600 پاک میره دالشی درگیر اوش جوشا 1800 روبل ها کسا خرش فرانگو گل بالا از زمین عجب گلی نوزنی لیست و زتا بین گوزنا با زمین زنده و سربلا و سر خجونه ما ها کسا شده لایک همه ده اکای پریجو رکت هم بکنشیدن اوش شد فرانگو اوش جوشا رفت شما اکادمی ما 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 بریم دالشی اکای مظفر او شدیم اکای فرید رکت هم بکنیم اکای امرون 200 اکای موجی 800 اکای فریجون کو اکای رکت کشیدن بریم میکروفون 1800 کسی زد او شاشا شما دیدن کجونو ها و کسخ شما دین زنده و سربلند باشین اکای فرید رکت هم بکنیم اکای فرید اکای فریجون جوشی اکای فرید اکای فرید رقمی 2 اخما شدیم چون رقمی رقمی 2 اکای فرید جوشی اکای فریجون اکای فرید رقمی 2 گیدی
بله کس زن او شو جنوب ما درا کیه گیره که جنوب ما اگه کسی درا بگیره اکای فرید باخت عقل کارزور بوده چی بوده باشه مردم تو یا سوال جدا دورا حوزی اکنه ایسا درا کیه گیره که جنوب اکای دلیل دو اخیر شی پلنجو من 600 روبل دیگه دکا بری اکای دلیل جون دو اخیر 600 روبل نه دو خط کیه را گوسمی اکای دلیل خطم خط میرا گوسمی دو اخیر دو اکای فرید باخت دو دام احمق که چی میکنی باشه مردم تو یا سوال جدا دورا حوزی اکنه ایسا همین اکای تو بگو خوب دیگه نشو دو خط 800 روبل کی میرا اکای جنوب ما اکو دو خط 800 روبلی اکا جنوب ما دو خط 800 روبلی کی میرا اکای دلیل ما خطی دو خط 800 هست مرحمت نباشه کارتر میکفونی دو و چهار اوکی ای دو و چهار اکای دلیل انتخاب کن دو و چهار یا یک دو اکای دلیل جان انتخاب کن دو و چهار یا یک دو اکا جان دو و یک دو و یک باشه رفتیم تمام دو و یک اوکی شگر رقم یک 21 رقم دو 21 رقم سه 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 21 رقم 6 و 22 اوشا رقم 7 میرین دلچی او میگیم اکا همه دا برد بوری و همه دا پیشنهی خونیم اوشا اکا موجود میرین دلچی رقم 7 اکا مظفر جان پاخته رقم 5 3 میریم اکا همه کسان شان کریم اکا موجود جان 5 یک پاس و پاس اکا مظفر جان خوشان اکا جان حضور اول سوال بازی کردی و دبر روزی اکا رقم 5 3 فولن مرحمت میرین دلچی اکا رقم 5 3 در بازی پراسوی خولیت رفت اکا جان ما آباد باشه شده ها وقت سخت شده بگی 5 3 اکای شروع آخر دقیقه تمکن شده به دلچی اکای مهاجر شپا 800 داشتی جمع 1800 ده 1600 بشه در 10300 دیگه مثلا رقم در اومد اکای امروز 100 روبل دیگه دونه اکای ای بلا اکای رستم اکای شروع رقم خیلی دیگه رقم اکای رستم گیره اکای مظفر مثلا اکای شروع رقم خیلی دیگه رقم اکای رستم بگیره میریم اکای دلیل 600 داشتی 500 روبل دیگه دونه اکای شروع یا رقمش خیلی بگیره رقمش اکای رستم بگیرم اکای شروع سه بتمود اکای رستم رقم 5 200 پارتگی 100 روبل نمونه اکای بخشش فراموش کردم مخدو نریم اکای شروع 5 بتمود ای سه بتمود اکای شروع سه بتمود اکا جون اکای شروع جواب تا جون کی بود نادم جواب بزرگ اکای فرید همجه ای اکای فرید همجه اکای فرید اکای امروز سه اخیر میریم آوم شیم اکای امروز سه اخیر رفتیم اکای امروز سه اخیر آوش دیم رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 ترینکا رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 2 شای رقمی 3 اکای امروز رقمات پافتورن اکای امروز رقمات پافتورن شینا میریم اکا جونوی ما 3 و 4 اکای امروز پافتوری رقمی 2 زد رفتیم و رقمی 3 همه کسا شما اکا جونوی ما او مگیم شیروینا او مگیم زنده و سربالا و شما اکا جونوی ما همه کسا شما شیپانگو جلا دا او تا کبیم کپون کپون تا کبیم گذارم ای اکای فرید هی نک تیز بعد نگذارم دا نمون پگش و اکای فرید جون بگذارم اوکی ها اکای امروز اکای تنکنیم اکای فرید 300 روز به رقم خودش رقم تو بزرگ شینا به دارش داور دیگه کسی بود
акаи муҳоҷир 2000 мемонад, акаи имронҷон ракета, акаи рустам од мемонад, акаи далер 1000 мемонад, акаи имронҷон ракета мекунад 34. акаи илтимос тесет партияи бузида метавонӣ мерем. акаи Саидҷалолов Фарид эфирта пеш кози рақам холиша рақам метавон. شما акаҷону ҳам акасах шои шерона акаи имрон ракета мекунем акаҷон. ҷонона баҳор шудасту кай меой нартоминам ау мегем акаи имронҷон куҷо шуда акаҷон. акаи имрон 400 200 рубли дигар акаи мемонад нери далиши акаи имрон 400 200 рубли дигар мемонад. рафтем рақами 3 31 рақами 4 22 рақами 5 21 рақами 6 22 рақами 7 20 рақами 1 10 рақами 2 20 рақами 3 оша рақами 4 мерем. акаи рустам пафтори акаҷон рақами 5 акаи рустам пафтори шуена 3 зал мерем рақами 4 ҳамада бур борӣ ва ҳамада пешравӣ хоҳонем. ау мегем шерпаланго боли гаври акаи рустам рақами 5 пафтори акаи рустам мерем хушод акаҷонва пас акаи рустамҷон хушод акаҷонва 1000 ҳамаи рустаи акаи Фарид 5 ҷамагир акаи Фарид мерем далиш акаҷонва акаи Фарид 5 ҷамагир шена 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 мерем далиш акаи далер 100 рубл мемонад акаи рустам хушод акаҷонва акаи имрон худди рақаму беодама берем дабитем 4 пас та акаи имрон 5 иса худди 600 рубл дигар мемонад акаи муҳоҷир 1700 мемонад. бачаҳо акаи Саидҷалол бача буназоқи эфирта пеш киш 5 агирифтан 4 метавон бигир акаи Фарид акаи Фарид 4 айхиди 5 агирифтан 4 алиш кардам 4 айхид акаи Фариҷон 4 айхид ҳамо эфир пата пеш ка акаи акум бо бози акаи бафкинам эфира пеш киш 300 пафтари 200 дигар рақами 4 айхида ака мерем далши эфирта пеш акаи гарагон бахду 4 айхида акаи Фарид мерем рақами 4 да рақами 5 20 рақами 6 тринка рақами 7 21 рақами 1 12 рақами 2 21 рақами 3 22 рақами 6 оша акам мегем даш рақами 1 ҳамин одамо эфирш хафо боша ки дар ҷа мишавӣ ганда вақт бошам нервитон баҳҷо меча ждат мекунӣ кай ӯ ҷавоб мета кай чӣ мекуна бахудо мерем 6 за рақами 1 мерем ҳама касак шонед оша акаи муҳоҷир мегем мерем зинбо шон шерина ау мегем делбора аз замин аҷаб дил нозамаша касада рақами 4 айхта акаи Фарид 4 айхта як хозидраф акаҷони ма эфирта пеш мегум мерем ҳамада бур борӣ ан акимер акаи далер шепан 100 акаи имрон 600 400 акаи муҳоҷир шепанаҷон 1700 акаҷони ма 2000 акаи Фарид рақами 4 айхтаи 100 рубли дигар донака мерем далши рақами 7 20 рақами 1 10 рақами 2 22 рақами 3 21 рақами 4 22 5 10 6 11 варадро марҳама шерпаланго 300 рубли мерем ако 2 4 варака марҳама вара вараи сада рақами 3 мерем 2 4 варака нишон рақами 3 рафтем акои варадро медонем шерпаланго 300 рубли 1 6 7 дуромад акаи муҳоҷир 1100 рубли мемонад мерем далиши 35 акаи имрон ягон рақам танад акаи имрон 35 акаи имрон 5 дуромада акаи имрон 100 рубли дигар мемонад рақами 3 ки мегӯяд давараи 300 рубла рақами 3 акаҷонои ма рақами 3 ку ако рақами 3 кияй 3 бара акаи имрон 3 ки бошад 200 дигар ака такаси разм мекунем мерем далши акаи имрон 200 пафтем мерем 1800 рубли кас меда оши ҷони шава
بریم دارش همه دا برد باری و همه دا پیشنهاد کنیم او میگیم دو خط 800 کیلومتر آگفتر 1800 رو او شاکت میداشته کلانگه او رفتیم گلا دوا کار کردیم کفون سر کردیم زنده و سربرنده خونه اومد دوشین او میگیم اکای فیردوس علیکم سلام شما اکا بیا اکا جون خودش تو اکای فیردوس سلامتون صد بریم 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 2 4 5 6 7 8 2 اکا فیردوس شروع بر اکا جون اکا امرون اکا تا اولی به شبکه فیردوس بودی مرا خوری بشه یک میتاک صبر نکرد فیردوس خوری بشه بوز میکنشه نه خدا صد باشه کم اکا امرون اکا تا میکنیم شامدان مریم اکا امرون اکا امرون جون مشغول وقت تو دیر میپارتیم اکای فیردوس هم اچه افیر تا پیشکی چالی باز دو رقم این چور رفته 100 رو بردور کارتا داوره ایستادگی های وی اگر زده 1800 میزنه نزده 100 رو دست ما دو رکا اکای امرون جون کجا شد اکای امرون رقمی 35 اکا جون نکنین تو دارن جواب تلوخ اکا جون ما وقت رقم میگیرین خب بودم نشنو اکا چرا بگیریم اکای سجلو همون خیلی وقت دو اکای امرون جون جواب تا بچه دکی جو اکا 5 3 اکای امرون سجلو رقمی چور اخته اکای فرید یک دو خود رفت اگر 100 روبل کارتا داوره بچه افیر تا بین رقمی 3 داوره 300 روبل کی میگیره رقمی 3 داوره 300 روبل کی میگیره این اکای امرون پول شما اکای امرون بخدا آدم میکنه میشه خیلی بوز میکنه یا سوال شده اکا بریم اکای امرون 100 روبل گردون رفتیم رقمی 3 دا بخبر بعد 100 روبل درو اکای از میگه رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 22 وارا 600 روبل رقم 1 2 4 وارا کا اکادمی وارا کا رقم 1 2 4 رقم 5 1 2 4 4 نشون رقم 5 میره وارا 600 روبل بخدوی خی بازی سه ساعت سه گاندا دوست بود کردم بخدو میرم اکادمی ما پاس وارا 3 و 5 پاس کرد 7 6 دام یگم تاش میدونه نداره باید همین سه اکادمی کشید تمام هیچ کاری در اومدن نمیتونه هیچ کاری در اومدن نمیتونه اگر اکای انا موجی نداره اگه اون رقمش اکای موجی بوده آدما پول میکنین کاشیدن باشه باید همین سه اکادمی کشید مگر ایسا ببین چنده 1800 کارکرده به جوان باید بودی 300 روبل 1800 هیچ کاری نداره اگر بود رو اگه رقمتون آدمای بره باشه مرحمت میکنه هیچ کاری باشه خیلی کارکرده میکنه اما 1800 خرید اوشا 4 نشون داد رقم 1 میری رفتیم 1 2 4 1 2 4 1 2 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 آن اکادمی ما که باشه رفتم رقمی 1800 کسی زد اوش شود 1 20 رقمی 2 10 4 اوش چهارتا با هم 23 خدگی ریختش رقم پامن اکای فرید رقمی 4 اوش چهارتا 1800 روبل
Акай Фарид ҳамин мара фаҳмида савши ав бугу. Акай Фарид мара фаҳмида савши ав бугу. Акай имрон ҳад рақамот тафсира кадонда. Мере дарчи ҳама каса шо шофаранго зинда сарбаланд боше шуда. Дила да офар кадем телефон сар. Мере ҳама да бур бори ва ҳама да пештави хумуни ав меген шерина. Гол гап нест. Панҷ шаф як ду се чор. Акай Фарид ҳамҷа Акай Фарид. Эй билла баҷои дира голи кина голи кадом. Ау Акай Фарид бачамо эфир тафеш ҷон табгардон. Эфир хафа эфир тафеш кадом нам мен дарши. Рақам зака рақам то ахир рақам. Ошу чавата мен дарши. Акай панҷ шаф як ду се чор панҷ шаф як ду чор панҷ шаф як ду се чор мен дарши. Акай муҳоҷи Шерпана 800 рубл меонад. Акай Фарид 1800 рубл меонад. Акай Имрон 100 мепартоим. Акай Далер 700 рубл дигар меонад. Мерем дарши. Рақами 5 рақами 5 21 рақами 6 6 10 рақами 7 рақами 7 20 рақами 1 рақами 1 акадонема 10 рақами 2 22 рақами 3 20 рақами 3 10 рақами 4 12 рақами 2 оша акай рақами 3 мерем. Акай Имрон пафтори шена мерем 2 зал рақами 3 рафтем. Акай Имрон пафтори акадонема. Акай Фирдавс ҳамҷа Акай Фирдавҷон 2 зал мерем рақами 3 оша акай мегем. Ау мегем хушон акадоно ҳама каса хушон шефалаго. Зиндаву сарбаланд хонобо бошен пул дар ин хона муборак шодим дарши. Лайка баша то балағат балбой чӣ медарем. Мерем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 ана кимери дарш Акай Фарид 1700 мона Акай муҳоҷир 500 мона Акай Имрон. Акай Имрон набоша 5 се холи меша Акай Фирдавс. Акай Далер 700 дошти 1200 рубл дигар меонад. Акай Фирдавс 5 се бафкирун холи ай. Акай Фирдавс 5 се бафкирун холи ай. Тамом Акай Фирдавс 5 се ахир ракета мекунем. Мерем Акай Фирдавс рақами 5 рақами 3. Мерем Акай Имрон ҷомаду мерем дарши. Тамом Акай партони ҷдал мекунем ҷон мерем дарши. Акай як контакт мерса Акай Фирдавс ҷдал мекунем мерем ҳама каса хушон акаҷоно. Обод бошен шерӯна обод бошен. Ау мегем. Акай Имронҷон пафтор буд акаё пас ака карта пас рафт минус 100 буд акаҷон. Эфира пеш ҳамин бозингаро илтимос эфира пеш кунед ҷонатон агардам ки эфир қафо боша бозим сус меравад акаҷони ма. Акай Фирдавс се шуд. Акай Фирдавс 1000 партофти 800 рубл дигар меонад. Акай Имрон ҳеҷ чӣ неша ка минуси 100 чиди карта пас карда буд ака. Мерем партофти тамом Акай Фирдавс 5 ахир 800 рубл рақами 3 11 рақами 4 20 рақами 5 22 рақами 6 20 рақами 7 22 рақами 1 20 рақами 2 акаҷонема ки бошем. Ана ҳада 22 варадуро шерӯян 300 рубли. Мерем 5 нишон дод рақами 6 вара 300 рубли. Мерем акаҷонема ҳама каса хушомадем. Варадуро 300 соҳибу рақамо яки 6 дон Акай муҳоҷир 100 мепартояд. Мерем Акай Далер 2 дурома Акай Далер ҷои ма ки боши дар акаунт ака 2 дуроя 900 рубли дигар меонад. Рақами 3 дурома Акай Фирдавс дуромад. Акай Фирдавс Акай Фарид. Акай Фирдавс 500 рубл меонад. Акай Фариҷон 1400 рубл хая эфиротон пешиде. Ана ин дигар гап. Мерем акаҷонема 5 нишон дар рақами 6 мерем. 57 варакару 57 5 нишон дар рақами 6 мерем. 2 қати 8 назар акада гап нест. 2 қати 800 рубли ки мерава шерива. Рақами 2 қати 800 рубли.
میریم اکادمی ما رقم 2 خطی 800 روبلی تو есть кто легенда кто гансе 1800 ошо اکادمی ما ҳама каса шумо дар академия зиндаву сарбаланду хонобод шем ау меге мерим рақами 6 1 2 3 4 5 6 1 2 3 6 1 2 3 4 5 1800 заге ошо ако 2 қати 800 рубли ҳеҷ канестан рақами 2 қати 800 рубли мерем академия 2 қати набоша мекафонум набоша мекафонум 1800 ако рақамгир месем оз рақаму хори мешам боз мекунем набоша мекафонум академия рақами 6 ҳамада бурборӣ ҳамада пешравӣ 2 қати ҳеҷ канест академияи ма рафтем рақами 6 20 рақами 7 11 рақами 1 21 рақами 2 21 рақами 3 31 рақами 4 22 рақами 5 10 рақами 3 акаи фирдавс ошо акаи дарша рақами 4 1800 акаи тиктак алейкум салом хуш омадӣ ака хуш омадан акаи моҷид пахто бошӣ ака тамекунем дарши акаи тиктак хуш омадӣ баша сози хуби ака саломатиё соз ин ҳама наз акаи баша ту зиндаӣ акаи бемеҳ як дигар инқадр ака дар кор боша мада душман дар кор нест як дигар акаи тиктак дӯст бошад ака бошад ба ман душман дар кор нест шокад акаи тиктакҷон акаи фарид 1400 дошти 1300 акаи муҳоҷирҷон ракета акаи ана фирдавс 500 дошт акаҷон 2100 рубли дигар дона акаҷон ман мери далши рақам да бузӣ акаи далер 900 дошти 800 сератон шашафа хафафа ака муҳоҷир 700 пафта 300 рубли дигар дона акаҷон ман мери далши оли меш акаи титаҷон хориша рақам метем акаи муҳоҷир омади акаҷони ма 300 рубли дигар дона ака рафтем далши рақами 4 20 рақами 5 10 рақами 6 10 рақами 7 20 рақами 1 33 рақами 2 10 рақами 3 22 рақами 1 ошо ва 33 рақами 2 мерем хушомадан акаҷонои ма ҳама каса хушомадан зиндаву сарбаланду хонобод бошем ҳама да бурборӣ ва ҳама пешравӣ акадале бихтар дира голи кутава ака гап шумо ду голи боша дира голи ау мегем акаҷоно ҳар кино роёд кард аз умр дар худобод то тавонем дӯстон гуна кунем ана 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 мен далши акаи дале шепара 700 рубли дона акаи фирдавс 1900 дона ака акаи ана мери акаи муҳоҷир 600 рубли дона акаи фарид 1200 дона рафтем рақами 2 22 рақами 3 12 рақами 4 10 рақами 5 21 рақами 6 20 рақами 7 хушомад акаҷон ҳама каса 20 рақами 1 11 рақами 2 ошо 22 рақами 3 мерем акадалер ошо шо акаҷони ма ҳама каса хушомад шепалаго лайка ба шатаву балағату ба муш медем ау меге мерем хушомада акаҷони ма ҳама каса хушомадан зинда боше шепалаго ягда об такадем кафофона сар ободу сарбара бошем 2 3 лиш тамом ака 2 3 лиш боше 2 3 лиш мекунем рафтем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 мен далши акаи дале шепаран ана 1200 рубли дигар дона акаи фирдавс ана 1700 рубли дигар дона акаи ана муҳоҷир 300 рубли дигар акаи фарид 1100 рубли дигар мен далши чанаис акаи фариҷон чӣ ту буда шена акаи тиктак на инстаграм рақам фурӯша рехта 21 рақами 3 рақами 4 20 рақами 5 20 рақами 6 10 рақами 7
11 رقم 1 22 رقم 2 خاک میکنم 20 رقم 1 اوشا رقم 2 میریم رقم فرید چی تو رشینا رقم 1 اوشا میگیم همه بود دوری و همه پیشتری خونه زنده اوشن شما کجانو همه کسا شما دام گارو دکا زنده اوش بریم اوشا رقم 1 میگیم میگیم دوان گارو دکا گارو اکای دلو تا گلی زنده باشین گل باشه رقم گلش میکنیم بریم دال شاکا اینا 20 برومات بعد 20 خاک میکنیم برومات تا 20 ریسک برومات نیست اکادالر 1100 روبل دیگر اکای فرید 1500 روبل دیگر اکای مهاجر 600 روبل دیگر اکای فرید 1100 دو شکلیم 1000 اوی دیگر اکاجون ما بریم دالشی با همون 20 رقم 3 11 رقم 4 اکای فرید 20 رقم 5 21 رقم 6 32 رقم 7 22 رقم 1 خاکی خمه 20 رقم 6 و 6 شما رقم 7 میریم او میگم اکو لایک میزنیم شیر پرانگو همه کسا لایک میزنیم میریم دالشی بولشی میریم شما نکردیم با دل بارم از زمین عجب گلی نوزانی دید که بادم از این های بودم بازاریم و بودو سربالا هم مشکل نکردیم با شما نکردیم همه کسا شما رفتیم 5 روزگاه میز این اکا 5 بیل گوشت 5 بیل اکا 20 تو اکای داره 1000 od نمونه اکای فیردوس 1300 روبل نمونه اکای مهاجر 100 نمونه اکای فرید 100 نمونه اکا برین دالشی رقمی 7 10 شوینا رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 31 رقمی 4 12 5 20 رقمی 6 اکاجون ما 31 وارادرو سسادی او جوی وارا جانگا جوی جانگا جوی نانگا جوی وارا ای بله رقم یکی گرفتم کو یکی پیش شون وارادرو سساد روبلی میریم رفتیم رقمی 1 7 3 وارا یخدر و صدمون بومدا چاکا اکای امرو نمارا مینو سایما صدی اکای دلیل دوما اکای دروما اکای فیردوس 5 دروا من دالشی اکای مهاجر 900 و 600 تا 300 رو دیگر اونا میریم اکای دلیل 1000 داشته 700 دیگر اونا میریم اکای فیردوس 1300 داشته 1000 اونا میریم اکای فرید 900 داشته 600 اونا صدمون کومادا تلی شد اکای اونا میریم اکای فرید 900 داشته 600 اونا صدمون کومادا تلی شد اکای امروز 100 داشت اکاجون ما البته دوباره در اومده بود بعد دوباره چخره بود که 100 داشت پرایم اکای امروز بعد دوباره ما خودت کردم اکای یا خودی دیگه خودت کردم اکاجون ما کارتا ندادم کارتا پاس کردم میریم 300 پاس تا بدی دوباره در اومده بود 200 نمیاد پرایم اکا بعد دوباره ما یا خود دیگه اکای امروز اون کارو شدن کارتا ندادم و کارتا تا پاس کردم اکای فریدون و 13 رو اکا آن اکی شیر پالانگو سه نشون داد اما ما سه نشون داد رقم 4 میریم اکای سایجالو مالو خلیمو شما کا بکم بسوتون اکای خلیمو شما خلیمو سلام علیکم علیکم سلام میریم 1800 درگیر اوشا شیر پالانگو بور بوری و پیشانی خونه او میریم لایک هم شما لایک انا اکی شیرنا که باشه یافتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 هیچ که خطیش کنم سه اکادومو هیچ که خطیش کنم شعر اینا رو هیچ که خطیش کنم اکادومو دو خط 800 کیه رقم اکای دلیل ما خط 800 کیه کو اکای ما خط 800 اگه خاصا شعر اینا نباشم بریم رقمی 4 10 5 22 رقم 6 10 رقم 7 22 رقم 1 11 رقم 2
11 رقم 3 10 ورادرو مرحمت 900 رقم 5 رقم 7 ورکا برای 900 رقم 6 میریم ورادرو مرحمت میکنیم 900 روبلی کوی ورادرو کیا شیرپلنگو 5 7 ورکا برای 900 همه پرشا 5400 میشه اگر همه پرشا میریم اکاجون من بدرویم شیرپلنگو وارد پاس اکای دلیجون درو وارد بوشی شیرنال 700 دور اکا 200 پارتون شیرنال سرازو اکاجون من میریم دو درومات داوارد دو درومات آدمای بین یکم کسیز 1 3 6 4 1 3 6 4 مرحمت اکای ورادرو 900 روبلی 1 3 6 4 خولیای اکای فرید پاسی اکای فیرداوس پاسی اکای موجی خیک شش پاس کرد میریم اکاجونو بوشا بدونیم اکای فیرداوس 6 درو وارد مالا 4 هم درو انا اکای عجیمی اکای تنشیم اکای فرید اکاجون سراز اکاجون التماس تز پارتو 300 پارتو با افیتا پیش کن اکاجون 300 پارتو رقم 3 اکای فیرداوس اکای فیرداوجون 100 روبل دیگر اون اکاجون ما میریم اما اکای فریجون اکای سراز 300 اکای درجون سراز 200 رقم 3 درو اکای فیرداوس 100 مونده یکی شش کی میگه دواره 900 روبلا اکاجون ما رقم یکی شش دواره 900 روبلا کی میگیره مثلا اینکه کتابی تا روز مونده اکای رونجون 300 پافتگی بود اکاجون دواره درو بودی 100 روبل مونده بود اکاجون دواره رقم چند زد دادم مثلا رقم 14 رقم چند زد کارو اکاجون ما بعد دیگه یا خود دیگه برو مکن دواره تو دائما مینویسی 300 اکاجون نبودی با کارتا پاس کنشینا یا کشش هیچ کنه سر میریم 5 نشون دار 6 میریم 6 خورده باشه 7 میریم اکو رکت میکنیم اکای فرید اکای دلیجو رکت میکنیم با میکنیم میریم اکای فریجون سراز دیلتو افرا پیش کردیم با بود پاسانو شتو بودی ما نشوا فرید اکای دلیجو رکت میکنیم با میکنیم میریم اکای فریجون سراز دیلتو افرا پیش کردیم با بود پاسانو شتو بودی ما نشوا 1005 اناوز رقم 1 6 کلون 3600 میریم 1 6 دن 900 روبلی هیچ کنه است ورادرو رقم 1 6 دن 900 روبلی هیچ کنه است کجونی با 1 6 دواره 900 روبلی خولیای میریم اکاجونو زنده و سربالا ماشین بلا دابو کار تا فوقفون از سر کنیم 1 6 دن نبوشه خیلی میریم اگر اکاجونو ما پاسپو اکای دلیجون مال اکا با رنگ یاد و فشل اکاجون خلاص شدن و برو آدم طرف کار کنم من میگم من فهم ندارم اکا با سوپان پرد زمین نمونم نکه اکا خطش میکنیم میریم هاف 1 6 خلای 2 3 4 5 هاف 2 3 4 5 هاف 2 3 4 5 1 2 3 4 5 6 ای بلا اکای اولجون دل کدوخی یعنی من اکا میدونم شش که دواره 900 بلا اکا ارتر کشیم اکای فرید کجا شده اکای فرید ویگری 3600 کدل جون اکای فرید کجا شده اکای فرید اکای فرید 300 پارسل او مشین میریم 2 هاف اوکی چانسمی یکنیم هزاری 2 هاف یکنیم هزار اوکی میریم میکفونیم اکای فرید جون آمد اکای فرید جون 2 هاف اوکی بوده 2 هاف اوکی اکای موجی اوکی کرد میریم اکای اولیموز بر رقم خودش رقم بتون بازی میکنه شیدار اکای اولجون بده رقم خودش یا رقم خودش بتون بازی کن اکای فرید آمد اکای فرید رقم 4 اکای فرید رقم 4 اومد اکا جون میرم اکا ویگریش 3600 کسی میزنه اوش جون شاشه پلنگو همه دا برد بوری همه دا پیشنمی اکای فرید بیو او اکای تیک تاک جون شیرینار کفون تماز بکفونیمش اکای فرید
5 gün. بریم اکو ویگرش 3600 رقمی 7 21 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 2 uşaq hacım benim daliş 1500 raqami tun benim dalişi boluş mümkün raqami dira uşaq raqami 3 raqami 3600 raqami Firdavs raqami Farid hard raqami topaqtılar raqami Firdavs raqami Farid raqami topaqtılar raqami 2 uşaq 3600 au mege raqami hazır raqami moji mirava dalişi ayxili çakada benim indi bu oşun şey falango obor buşun raqami dalişi uşaq raqami benim daliş ama kasa xşon şey var raqami سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو بریم اکای داره شیرپالان 3600 minus 1500 2100 200 minus بدی 1900 رقم دیگه 1800 رو اکای داره اکای فیرداوس 100 میراکت تمک minus 100 بشه کجونی ما اکای موجی شیرپالان 300 و شیخ ما 1500 و 300 دوزی اکای فریجان پافتو باشه اکای طرف رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 21 وارادورو مرحمه با 300 رقمی با 5 رقمی 7 برکا 300 شکایون ما 300 شکای انا موجود جون بریم Kıyay. Akay Firdavs ne? Sadr bul dora kaconuma beni dalişi işte. Oxi danya ses. Hoz me ayufiya kafam etme kacon. Akacona varam medrün şey palango varam medrün se sadr buli. Tamam o zakay ifiya kafam takam moju jon. Peş ay varan. Tamam. Akay Firdavs شیرپالان خیلی راکجون ما کی باشی 900 دور دوباره میدونه که او لکای موجی نبینیم او داموش داوجا اکا وارم بدونیم اکای فاید 106 اکای موجی را که شاش یا که شاش دو درو بریم اکای فیدال سه اکای فیدال 906 800 رو بمونن اکای موجی 1500 حضورش 900 رو باید فرد دستم اکای دلیر 206 1500 چورا کی میگه اکا جنو چورا اکای تیک تاک چورا که تایک اکا دابو لیپ راستا ما خود اکا ما چندونم اکای فرید مینو 300 اکا اکای تیک تاک بده همجا بدار چورا میگیره اکا جو ایتا کی جو بده متری سوق اکا 300 شو اکا اکای فیرداس ایک شو اکا جون
همون آخر موجود دو رقم دوره در آورده و 900 و 300 و آخر پراویل برای میاکو و فیلم هم میکنه که جونی ما 900 و شکل در رقم دوره در آورده یک هفت که جونی ما بریم آن اکای در جون 1500 اکای موجود جون شیپالان جون رقمی یک شش در آورده 900 اونا رقمی 4 اکای تیک تاک رقم میکنیم اکای تیک تاک اون میشه میرین دالشی 100 فوز اکای برای یک چوری خدایی 18 کلمه میشه ندیده اکا اکا این چون هنجا سوز میکنه جون ما در رقم دوره در آورده اکای موجود جون 1800 کس میتونه او شاشه پارانگو اکای فیرداس این خشون اکا جون ما اکای فیرداس این خشون اکا جون بریم دالشی بولش میشه همه دا بود بوری همه دا تکای ارومو چیش ده توبیا که موجود جو شده روز اکا جون ما این یا سال ما میشه همین بده وعده اکا جون ما بریم همه دا بود بوری و تکای 1800 او شوا اکا جون پای نشون دا رقمی شاش میشه پارانگو خشون اکای رقمگی اکای تیکان که اون 4 دا بودی پلاسر اکتر شده اگر رقم نگیرشا میگیریم نیستن دو خط هیچ کنار دو خط 800 روبلی هیچ کنار فقط جونی ما اکاجون دو خط 800 روبلی هیچ کنار تماشا میکنین شیرنا اکای تیک تاک اومدی 4 چک جونی ما 4 چک اکاجون اکا تیک تاک 4 اخدا چک اکا رفتیم رقمی 6 20 رقمی 7 اکای اکای موجود 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 3 اکای فیرداس او شاکا 22 میریم اکای تیک تاک 4 اخد رکت همیشه شی نه میریم رقمی 3 او شامگه رقمی 4 افیم هم کتا خشون اکای فیرداس او شاگین او میگه شی پالانگو هم دا بور بوری و هم دا بشتری اکای تیک تاک 4 اخد رکت همیشه میریم اکو رقمی روز میتون رقمو خلو میشن بوزه که شیرنا او بود گوشه اکادمی ما هم کتا خشون اکادمی او میگه میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 دالشی اکای فرید شی پالانگو خشون اکادمی ما اکای تیک تاک رقمی 4 رکتا اکای موجود شی پالانگو 600 روبل دیگر اکای انا موجود 600 اکای فرید 600 دوشی 2200 دیگر اونا اکای دلیجون 1500 دوشی 1400 روبل دیگر اونا اکای تیک تاک می پارتمن بریم همه کسا خشون اکادمی شیرنم یا لایکی بزن اکادمی ما یا لایکی اونا شورا بزنید اکای تیک تاک 200 پاورتر 100 روبل دیگر شما رفتن دالشی اکای تیک تاک 200 پاورتر 100 روبل دیگر رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 او شابال 30 رقمی 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 11 20 20 20 20 پارید وارد 200 روبلی ویگش هزار وارد 200 روبلی ویگش هزار رقم 5 میریم کوکی اکاجونوی ما 7 3 5 بدرویم 7 3 5 اکای فیرداجو افیلا پیش میکنیم پارتتون اکای تیک تاک 200 پار 100 روبلو کارتا دواره سوداگی اکاجونوی ما میریم 7 3 5 200 روبلی سویبو رقمو پاس بکن شروع اکا موجود 7 درو 400 میریم اکای فیرداس 3 و 7 بگیر اکای فیرداس افیتا پیش کشه نه اکای پیش کفوش دیگه 3 و 5 اکای فیرداس بگیر اکای فیرداس اکای فیرداس افینا پیش کن شو خفه میشن میفره مردم اکای فیرداس خود 2200 دوری رقمی 3 و 5 دواره میگیری اکای فیرداس 3 و 5 اکای فیرداس میگیری 3 و 5 اکای فیرداس دواره 200 رقمی 3 و 5 میگیری اکای افیتا پیش اکاجون ما
35 اکای فیرداجو التماس همو افیر تفکر شیشه‌نا افیر خفون نگه 35 اکای فیرداج درآمد مرین دالش 2200 1800 اکای فیرداج ویگیش 1000 زدگیر آش اکادمی ما رفتم اکای 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 11 21 پرید رقمی 2 میره برای 500 روبلی رقمی 1 رقمی 3 برای کرد اکای برادر مرحمت برای 500 روبلی میدونم اکاجونو برای 500 روبلی رقم 1 رقمی 3 برای کرد کو که در 500 روبلا پافتور بلگو پافتور پاس بلگو پاس میرسن شرینا آدمای بین ای میدان هم و کسخ شماده 7 2 6 5 4 7 2 6 5 4 میرم اکای در لجون پاسی اکای امینجون پاسی اکای تیک تاک اکو پاسی پاس بگو التماس پاس میرسن بریم مخاکاجون ما شاش از سوال بجنم گیری اکای مهاجم کسی نمیدونه التماس اکاجون ما پاس میرسن شرینا اکاجونو پاس میرسن تو پاس میرسن اکای دلیل درماده سر کدوم پاس برای پاس پروس اکاجون ما با کدوم میدونه بودره نمیدونه گیرا داره 4 پاس کا اکای موجی شاش پاس اکاجون شاش پاس باشه اکای دلیل دمیتو اکای دلیل 1400 و 100 روبل دیگر اونا بریم آدمای بین ای میدان 2 7 5 4 2 7 5 4 اکای دلیل 6 تا بودره نه اکای دلیل 6 بودره نه اکا چورا بگی اکای شروع 4 اکای شروع جون 4 500 پارتن شینا تمام 4 درآمد 7 2 5 اکای شروع جون 500 پارتن 5 درآمد اکای فیرداوس 5 درو 1800 و 1300 روبل دیگر میری دالشی 7 2 رقم گیر اکاجون ما رقمی 7 2 7 را هیچ کنستای میری دالشگانی او مگه شیر پالانگو 7 2 دواره 500 روبل میریم اکاجونو هم کسخ شون شیر پالانگو زنده باشه شیرنا گلا دا او تا کدین که خون از تا کنیم 7 2 رقم کد بگیره مرحمت برای 500 رقم 7 2 میدونید اکای شوروجو 500 رقم میکنید اکای دالجو 100 اکای فیداجو 1300 میریم اکاجونو ما 7 2 برای 500 روبل خوله مرحمت 7 2 برای 500 روبل نباشه خرید میریم دارش این اکاجونو ما 2000 ریز اگه او شاگه میریم 7 درش کنه گیره 1 اینا 2 خوله اکای دواره خوله 7 درم میگه اکای دولتو اکای دولتو 7 دواره خوله میگیری شینا اکای شروجان پارتن ما میکفم اکای ما نه وارد نه رفتم اکای یا بگو کارتم میشم میریم اکو نه گرفت میره از اکای دولت دوازی پراسو خوله چاکو چیکار میشه رفتیم 3 4 5 6 جاک 3 4 5 6 جاک 3 4 5 6 جاک 1 2 3 4 5 اکای شروجان پارتن شینا اکای شروجان التماس دادن دکتر که در رقم گفت سکن نفافتی رقم بود برا برنا بریم اکو میسم از خولش ها بزنیم اکای شروجان اکت میکنیم اکای شروع ما 500 پارته اوشنی اکای شروع اومدی 2000 ویگش کارت زد اوش جون شد اکای شروع اومد اکای شروع رفتیم 2000 زرگیر اوش رقمی 3 10 4 اکای شروع 22 5 20 6
12 رقم 1 21 از طریق کارتون اکای شوروجون 2000 اوش رقم 4 میریم رقم 5 او میگه شیطانگو هم کسخشون شنا اکای شوروج اوش چاکا بله دارش دینده و سربالند خانوشن 2000 روبل بله مکاجو اکای موجی پافتوشون بله دارشی او میگه 400 دلار کنیم اکای شوروج 2000 هم اکای در واتساپ بله پول بزرگ بله مکو هم کسخشون شیطانگو زنده باشین شنا لایک هم بزنیم اکاجو من بله دارش اکاجو من لایک بزنیم او میگه شیطانگو شما اکاجو با 5 شاف یک 3 4 5 شاف یک 3 4 5 شاف یک 3 4 بله دارش اکای داره 908 اکای فرید 1000 اکای فیردوس 1100 اکای موجی 100 روبل نمکا اکای تیک تاک او نمکا اکای حکمت شما اکای حکمت جو شما اکای دوستان جو علیک سلام شما ده بله شما اکاجو با رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 آنها رقم 1 اکاجو ما 10 رقم 2 22 رقم 3 11 رقم 4 21 رقم 2 اوشا رقم 3 میریم اکای تیک تاک اکای پاپتوری اکای دلیجون اوش اکای تیک تاک اکای موجی پاپتوری شدنا میره مکو ها مکسخشون شیطانگو اکای ماتوجو هوز میشن شدن یکو اوشا پاپتوری تمام اکای ماتوجو هوز میتن خوری میشن بوزم کشیدن چی گفت اکادون ما میریم زنده باشه شدنا آن اکای تیک تاک چور پاپتور اکای تیک تاک 2000 رقم میشه آبود سربالان باشین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اول اکای ماتوجو خوری شایستان اکای موجی شیطانجون 100 پارتون شدن پس اکای تیک تاک جون شما اکای ماتوجو چرا میگیری اکای تیک تاک شما اکاجون ما اکای ماتوجو چرا میگیری اکای ماتوجو اکای تیک تاک شما اکا میره دالش 1000 ما اومد بازی کنه اکاجون ما اکای ماتوجو چرا میگیری اکاجون اکای موجی 200 پارتون آنا اکای فیردوس 1100 اکاجون ما نه 100 اونا اکای داره 800 1300 اونا میریم اکای حکمتلو 4 اخیر رکت میکنیم تمام اکای حکمتلو رقم 4 اخیر رکت میکنیم میریم دالشی همه کسخ شما اکاجون ما همه کسخ شما زنده و سربلند باشین تمام باز ما پولی اکای پافتا میگیرم اکای تیک تاک جون شما اکاجون ما اکای شروع 2000 براف اکاجون اوشو چاوکا میریم اکای تیک تاک جون بخیر از خوب سلام علیکم ما هم جدیم اکای بخیر شما خالی شما رقمت اکای درقمات رقمت خالی شما درقم رقمت میشه شما رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 12 رقم 4 اوش رقم 10 رقم 5 میرم همه دا بوری همه دا پیشتری کنیم او میگه شیطانگو گلا دا او تا کدن که فوق تا که پافتور تا اکاجون ما پافتور شد که موجودو پافتور کلا میگه 100 میلیتی میرم اکاجون شما اکاجون همه دا بوری و همه دا پیشتری کنه اکای کنه اوشا میگه میریم 14 رقم رقم 5 دو گل جواب اکاجون دو گل بوشه دو گل بکنیم میریم اکاجون ما زنده باشه شیرین رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 آلا کمی داشت اکای ماتوجون خود اکا 500 پارت تا گل 400 دوش اکاجون ما کارتات زد نه 100 روبل دیگه دادم اکاجون ما بریم اکای دلیش اکای انا دلیجون 1200 روبل دیگه دادم شیرین اکای فیردوس نه 100 دوش شیرپالانجون 700 روبل دیگه اکاجون ما اکای موجی 300 روبل دیگه دادم اکاجون ما میریم دالشی اکای موجی 300 روبل دیگه دادم اکا 200 مینوس بده رقم 5 22 رقم 6 10 رقم 7 اکاجون ما 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 23 رقم 4
20 رقمی 3 اوشا رقمی 4 میریم شما در کدوم اوشا رقمی 3 میگیم اکای مطلب او میگن شیرنا آباد باشه شیر پلنگو آن اکی 13 رقمی 4 گل برما از زمین عجب گلی نازنین دید که عجب کم از نه باز درما بر زمین زنده باشه شیر پلنگو همه بو روی آمده پیشتری خونه او میگن شیرنا گل با او تاکیدن تصفیه از ساکن میریم دالشی شیر پلنگو میریم دالشی بولشی میشیم او میگه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 حالا کمیل دالش اکای متوجه 800 روبل اکای دلار 1200 1100 روبل داخل ما اکای فیرداجون 1100 روبل 700 داشتی اکای مهاجر او نماکا میریم دالش شما در کدوم رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 23 رقمی 2 رنگ اینجا شده 10 رقمی 3 باشه کدوم ما رقمی 3 10 رقمی 1 اوشا رقم بگیم رقمی 2 بره دالشی بوری بو پیشنهادی فهمید او میگن شیر پلنگو گل برما از زمین عجب گلی نازنین دید که وقتا تو واقعا بودم بازمی داوش ها که دالجون گل باشه گل چشم میکنه گل ما یک در رقم درافت همه کسا شما کدوم اینجا باشه شیر پلنگو گل از گل ترزا که سنجامو شما کدوم ترزا کسا مو نو که خوش جور ترزا رقم یک در رقم دو میره با کدوم ما آباد باشه شیر پلنگو همه کسا شما میره اکای متوجون 700 روبل اکای دلجون 1000 روبل اکای فیزاجون 100 روبل اکای مهاجر شیر پلنگو 300 روبل یعنی 3 رقم 5 رقم 7 رقم همین دالش کدوم ما آباد باشه کدوم رفتیم 10 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 11 چقدر کدوم ما هر شب او بزرگ میکنه کدوم ما 20 20 11 پرید 11 پرید 10 پرید 11 پرید 11 پرید 5 6 ورق از شیر پلنگو 300 روبلی او اکای سجمو هم به من فقط بعد ساعت 5 میشیم کاکا 5 رقم 6 میرین 300 روبلی اکای حکمت جون 4 درو ورق اما از چند گندگی اکای حکمت جون 400 روبلی دیگه ماشینا بریم او رقم 2 3 1 7 2 3 اکای فیرداوس درو ورق اکای دلجون 6 انا تو 700 روبلی نمونه اکای ما اکای فیرداوجون 600 روبلی نمونه یک 7 اکای مهاجر یک 7 همه درو پاس میکشید میریم اکای مهاجر جواب تیم یک 7 در طلبگاه باشه بنویسا 5 شما 6 میریم یک 7 در طلبگاه کیا یک 7 یک 7 دواره 300 خوله مرحمه شیرینات اکادمی ما رقم یک 7 دواره 300 روبل خولیت میری اکای مهاجری ما نداره اکای مهاجری که نداره میری دارشی کس زد اوش جون شاگرد شیر پلنگو یک 7 حتی میگیر اکادمی آدمای بین ای مردم خوش آمدن صفا آوردن میریم دارشی یک 7 نیست اکادمی 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 1 2 3 4 5 6 1200 اوشا میزنم بریم رقمی 6 او دو رقم 1 زدگی بود اما 5 شد از 6 میریم رقمی 6 10 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 22 ورا دروها مرحمه شیر پلنگو 600 روبلی تا خد 2 6 4 درآمده بود ورا 600 روبلی 2 6 4 درآمده تا یک 7 محکم بود کو ورا درو اکای حکمت جون اکای دلجون اکای حکمت جون درآمد اکای حکمت جون 200 پارتویا اکای حکمت جون 200 پارتویا 2 6 2 6 او 2 6 اکای دلجون نمیدونم اکای دلجون اکای مهاجر اکای دلجون نمیدونم اکای
پس اکای دلیل جون دو آورده. اکای دلیل جون من 100 روبل دیگه شما میریم. تمام توره. رقم 6 رقم 6. اکای مهاجر نمیدونم. هیچ که رقم 6 دوباره 600 روبل نمیدونم. اکای جون ما ویگریش 2400 میشه. رقم 6 هیچ که نمیدونم 2400 ویگریش میشه شیر پلنگو. اکای مهاجر خود نمیدونم اکای جون. نباشم میریم. 6 در طلبگار نیست اکای جون ما. رقم 6 در طلبگار نیست اکای جون ما. رقم 6 در طلبگار نیست شیر ما میریم. او مگیم گل از سردور و خد زیبا و دو سبزه منازیا یا محرم نازیا значит вигуш 2100 академия рақами 6 ки надорад 2100 зарагира оша назагира ёбоша як дига ай болоша рафтем ана ка академия шаша ҳич како даваре 600 рубля намегира як ҳафт хулаи шашагон кас бигира 2400 нагира хай карта мекашем се нишон ай рақами 4 мем академия 4 5 6 да талабгор наёфтем 2 3 рафтем далчи 2100 зади оша 1 2 3 4 5 6 7 8 9 ҳич какат акай шоруҷон қартира кашидем як соат гуфтесал академия акай шорухе гуфт габа қунам дирид ай баъз кини акай шоруҷон кафон тамом мерем ҳич какат нарафтем рақами 4 2100 оша рақами 4 4 5 500 окей 4 5 акай далер 4 5 500 окей шуда ай 4 хати 500 ки мерава то исте 4 хати 500 рубли ки мерава акадоно 4 хати 500 рубли 4 хати 500 ки акадоно ма набошам мекафонум тоқа тамом рақами 4 11 5 21 2 12 рақами як холи дига надода акай далҷонон 12 рақами 3 боша 20 короче 5 ба 21 ошу шавака 12000 рақами 6 берем акай ҳикматоҷон 4 пафтора акадонима акай ҳикматоҷон пафтори шена мерем дарчи акай шору холи бер рақам холиса бозмекин 5 да меема рақами 6 ошу шавака мегин گل بالام از انتها کجا میاد داشت اکور رقمی حوز میشه رقمی خالی بشه بازی میکنه شیطانانگو زنده و سربالان میشه او مگه شیرین حال تیمور و یو از عمر دستدار تو تمام دوستان میکنه شاف یک 2 3 4 5 شاف یک 2 3 4 5 شاف یک 2 3 4 5 آن کی میاد اکای ماجون 300 پارتون شیرین اکای دلیجو او اکای فیدال شیطانانجو 600 داشتی 2700 1500 رو دیگه دونکا اکای موجی او میشیم تمام اکای فیرداز 2500 رقمو دابوزی میرین دالشی رقمی 6 32 رقمی 7 20 1 10 2 22 اکای فیرداز رو پیش میکنیم 3 20 4 11 5 21 6 оша рақами акай гатоҷон ах худига тамра акай далеҷон рақами 2 пафтори акай далеҷон пафтори акадони ма акай матло 200 дор акадони ма баъд дивара як худра рақами 6 зад шака мере рақами 2 акадоҷон пафтори шена ау мегин гулат сабзу руха зебо бодо гулат сабзу руха зебо бодо ракет акадам мегам агар акай далеҷон рафтам боша ракет мекунем мерем далши голш меши акай ҳикматоҷон худ 200 минус бudi 100 худра бо 200 акай худра 100 мина мерем оша акор мегем ау мегем гул бармо аз замин анаҳа аҷаб гули нозанин дид ки вазатҳо аз ин бозама ба замин акай ҳикматоҷон 100 рубл мемона акай далеҷон минус 100 ракета акай фирдавс 2300 мерем акай муҳоҷир шепаран 300 рубли дигар мемона ау меге ку акай далеҷон ракета када меге рақами 7 20 рақами 1 12 рақами 2
20 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 21 11 پرید رقمی 6 رقمی 7 بریم اکای دلیجان دو پافتاری شیطان بریم 6 رقمی 7 بریم اکای دلیجان پافتاری رقمی 2 بریم اکا رقمی 2 بریم همه بور بوری با همه پیشنهایی خواهان شیرپرنگا گل در آو سر کردیم کفون سرکیم گرد نیست اکای دلیجان کوبرای دکتیم اکی شیره پس بشه پس برزیش گرد درکم پس برزیش شهر زد رفت و رقمی 7 اکوی ما اون مگه خوش شود 5 گرد نیست 7 1 2 3 4 5 6 اکا رقمی 2 رقمی میگیره کجونی ما شیرپرنگا رقمی 2 رقمی میگیره اکو به رقمی 2 مون خولیای مرحمه اکای متوجه او اکای دلیجان اکای اکای شاروخ نوبت اکای شاروخ 2 اخید نوبت اکای شاروخ اکای شاروخ رقمی اوز اکای بولموجان نختم رقمی مکجون ما 1 منتا اکای شاروخ سراز رقت میکنیم اکای فیدا 2100 نمونه اکای موجی شیرپرنگا 600 اکای شاروخ رقت اکای بولموجان حاضر یک رقم خورش رقم میکنه مکجون ما 1 منتا صبر میکنه مکجون میره درشی الحمدلله اکای شاروخ میپرتیم شما در کاز رقم خوری میشن بازی میکنیم همین گلا دعوا تر کده میگه فقط کفون سر کردیم ای دوست بیا که همدرد شویم سرگرمی تو شده بازی به این دل غمگین و خستم یادش نمیاد این همه قرارایی که با تو بستم با این همه اکای شاروخ جان که جوش کجون هم تیز پرت بو کشه مخ کجون ما اکای شاروخ 500 پرت 400 رو نمونه بریم اومد کجون ما اومد اکا درافت رقمی 17 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 اکا 20 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 شاکا دونیم ما 31 6 رقمی 7 بریم بیرون 23 کار اکای مهاجر او شواکا 23 کار اکای مهاجر او شواکا بریم اکاجون لایک هم بزنید شیرپرنگا لایک هم بزنید چول پاتور تا اکای مهاجر چول پاتور اونجا بوزانش بگیرید شیران چه به پارگو اکای مهاجر او شواکا دونیم ما بریم همه کسا خشوان شیرپرنگا او بود بوشون شیران بریم رقمی 6 رفت و رقمی 7 همه کسا خشوان شیران اینده و پربالند و فنابود بوشین تو در این خانه مبورک شما بریم درشید تو آن اکای مهاجر اکای میکنه اکای شاروخ 400 دوشی 300 رو دیگر اکای انا 2100 دوش اکای 1900 رو اکای فیدا اکای مهاجر شیرپرنگ 100 رو دیگر رفتیم درشید رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 اکای ما 11 رقمی 4 شیرپرنگا 20 رقمی 5 اکای ما 12 رقمی 6 شیرپرنگ 22 6 آش 4 بار پادریات اما ها 6 کاری خودش رو به انجام رسوند بریم شما در کجا زنده باشین اکای متوجه 500 پاکتی یک خود را با همیشه که خدا رحمت زد او شما اکرم میگم زنده باشه شیرپرنگا گل در آب پر کرده کفون سر شده زنده باشه اکرم شهر زنه و اکرم ریزورا همین 4 برده اکای موجودی که یک پلی جایتا 4 برده رقم زد بدون یک پلی جایتا اکای مطلوب 300 رو دیگر دونا اکای شاروخ 200 دونا اکای موجود 1000 اکای فیدا 1700 دونا اکای موجود 1200 رو دیگر دونا کا بریم درشی رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 21 3 توز رقمی 6 آش چواکا بریم درش 200 رو پدرکا لکا اینا پریز اخیر زدون تا
یه باشه 2 بالاشی رقم 6 4 برشه 5 برد دو کاری یا برد 2 برد 3 برد 4 5 برد همین 6 برش بزنم مردک برد 500 رو تدارکت بتون اگر 6 برد بزنم 500 رو تدارکت مردک بتون شهرزن عرکم یه حرف میدیم همه دا برد بوری و همه دا پیشنوی میدیم ها 200 تدارکت بتون که حساب مگر 6 برش بزنم بتون گرم نیست اکای حکمتلو شیپرانجون 200 روبل دیگر اکای شروع شیپران 100 روبل دیگر اکای دلیل شیپران اکای دلیل مخی اکای فیرداس شیپرانجون 1700 دوشی 1500 روبل دیگر اکای موجیر 1500 روبل دیگر یا بر 2 بر 3 بر 4 5 بر یا اکای شروع 6 همه شده چکالیا رقمی 7 22 رقم 1 21 بسو اکای موجی جون 1700 بخشیش اینا 200 دیگه پدرکت مکا جون اکای موجی 1700 200 پدرکت خوش کردم 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 31 رقم 5 30 30 پیتوف برومد رقم 6 21 رقم 4 اوشا رقم 5 رفتیم اکای موجی جون 1700 1200 دوش شیپاران جون 500 دوار هستی بیان یه خط میشه چی اکای موجی 1200 داشتی 800 زدی 500 دوار بچکن او 1700 توضیح میره دلشی او شما اکای مطلوب بگین اکالیون او شاشنه میره و اکا کارتنا میکشم 1 توزنهایی میگیم میره دلشیون دستان کم جزیرت میره و اکالیون او شک شما باید او شک در او دو اکا رنگ رقم 6 چون قهرمان او بکن چی گوش اکالیون ما در او چون اکا رقم 6 قهرمان او 1 توزنهایی میگیم بعد دارم چی گوش اکالیون ما اکای موجیر رقمی 7 رقمی 1 رقمی 6 7 1 6 1400 میرین دارشی اکای فیرداوس رقمی 5 رقمی 3 3 و 5 اکا 1500 و 1300 اکا ما میرین دارشی اکای حکمتلو اکای رقمی 4 اکا جون ما که باشه 200 و 700 میرین دارشی انا بوکیای اکای شوروخ جون اکای شوروخ رقمی 2 اکا او شده میرین همه دا برد بوری و همه دا پیشتری خواهونیم او مگه میرین رقمی 4 زرف رقمی 5 رقمی 5 شما اکا جون ما 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 23 رقمی 4 21 رقمی 3 به میان 22 باش کرد 22 گوره رید رقمی 3 اکای فیردان باش کرد داشت رقمی 4 آن اکا جون ما که باشه اکای شورودان پافتای شده 3 زد میره و رقمی 4 اکا جون ما هم اکا شده شده فرانگو زنده باشن شده از دالشی هم اکا جون دالشی باشن میده باشن او مگه شده گل دا او پای کردیم کفون از سر کردیم گل برای ما از زمین عجب گلی نوزنیم دید که وزرفه و عجب این اکای مطلوب سخن پیشیدن سخن لذا اکای شروجون اکای تمکن اکای مطلوب 600 روبل دیگر اکای فیرداوس 1700 روبل دیگر اکای موجیر 1100 روبل دیگر میرین دانشی اکای شروجون مینو 300 میشه اکتا کدام میگه میرین کلوچی 11 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 2 اشتا اکای شروع رقمی 3 رفتیم او مگه اینا 22 را میشه کجا با میگم 22 رو میذارم اینا یه نمودی میذارم کی رقمی 2 را میذارم رقمی 3 و باز وشو کدوم ما ها کسا کدوم گل ها و کدوم کدوم ساکن زنده و سربلند و تنابوشه همه کسا شما در کدوم او میگه میریم ای نه کنون شروع نه و باز وشو کدوم رفتیم رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 میرین دلشی اکای شروع شیپاران 400 رو بوده اونا اکای مطلوب 500 رو بوده اونا
акаи Фирдавс 1500 нумуна, акаи Муҳоҷир 800 рубл нумуна кар. Мен дарш мегирем не партоза кадони ма. Рақами 3 22, рақами 4 20, рақами 5 12, рақами 6 20, рақами 7 10, рақами 1 20, рақами 2 11, рақами 3 оша акаи Фирдавс, рақами 4 меем. ау мегем шерфалангу гула сабзу хазе бала бала сабза баноз миёяд маҳрами ноз миёяд э ҷонона баҳошу дасту кай миёӣ сабза баноз миёяд маҳрами ноз миёяд. мерем рақами 3 зад мерем рақами 4 шерфалангу ҳамада бурд борӣ омада пешравӣ хоҳонем. ау мегем акаҷоно ҳама каса хушом одан рафтем дариши рақами 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 мерем акаи Шорух Шерпанаҷон 300 рубл, акаи Ҳикматоҷон 400 рубл, акаи Фирдавс 1900 рубл дакам, акаи Муҳоҷирҷон 500 рубл. гуфтам акаи Шорух шуд рақами акаи бало зад. рақами 4 10, рақами 5 20, рақами 6 23, рақами 7 21, рақами 1 20, рақами 2 21, рақами 3 20, рақами 6 накинай, рақами 6 ошавата 6 зад 20, рақами 6 накинай, рақами 6 ошавата 6 зад мерем рақами 7 ау мегем гулада о таркадем кафонтапона сар кадем зинда бошин шерена ҳама каса шомада акаҷуно ау мегем шерфаланго ту дари хоҳам муборак шава рафт лайдариҷа бикам габгадина мегем мерем шомада акаҷуно ҳамада бур борива ҳамада пешравӣ хоҳонем. я акаи Шорух 6 хати бисёр бози карда медонам авҳои шаша ҳана ки мерем акаи Шорух 200 рубл, акаи Ҳикматоҷон 300 рубл акаҷоним, акаи Фирдавс 1700 рубл ака, акаи Муҳоҷир 800 рубл. мерем дарши рақами 7 20, рақами 1 10, рақами 2 21, рақами 3 12, рақами 4 20, рақами 5 11, рақами 6 10 21, 11, рақами 2 шава рақами 3 мерем. ау мегем рақами 2 шерфалангу бурд бориву пешравӣ хоҳонем. ош шава акара мегем рақами 2 ошак шава рақами 3 мерем. зиндаву сарбаланд боша акаҷонима ҳамада бурд борӣ ҳамада пешравӣ хоҳонем. ау мегем шерфалангу гулада о тар кадем кафонтапона сар кадем зиндаву сарбаланд боша акаҷонима ҳама каса хушом акаҷоно рафт. рақами 2 рақами 3 мерем 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 мерем дарши акаи Шорух Шерпанаҷон 700 рубл 200 дошти, акаи Ҳикматоҷон 200 рубл, акаи Фирдавс 1500, акаи Ҳикматоҷон 200 рубл, акаи Фирдавс 1500, акаи Муҳоҷир 500 рубл мерем дарши ау мегем 3 10, рақами 4 22, рақами 5 20, рақами 6 20, рақами 7 20, рақами 1 21, рақами 2 рақами 4 акаи Ҳикматоҷон ошава охир 6 пирфат када картан дубора муда акаи Шорух мегем ай раҳшагум карагам 4 за рақами 5 мер раҳгум мегем ма картаза ошава рақами 4 мегем ҳамада бур борива ҳамада пешравӣ хоҳонем. шерфалангу обод бошен шоида гул бара замин аҷаб гули нозанин дид ки вадаҳо вагина бозама дар замин. рақами 4 акаи Ҳикматоҷон оша 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 мерем бош зинда бош акаҷон. акаи Шорух 600 рубл, акаи Ҳикматоҷон 700 рубл, акаи Фирдавс 1300 1500 дошти, акаи Муҳоҷир 200 рубл дигар ношина рафтем далиши хушом одан. рақами 5 10, рақами 6 тринка рақами 7 ҳамеша шаҳач мегем 22, рақами 1 21, рақами 2 10, рақами 3 10, рақами 4 22, 6 ошава рақами 7 мерем 6 барои гайд рақами 6 зад мерем рақами 7 ҳама каса хушом акаҷоно обод бошен шерпалангу зинда бошен шерена
بریم دارش اکادمی همه دا برد باری و همه دا پیشنهایی خواهانیم اکادمی گل از آل تا کردیم کفون از سر دیم آباد باشه اکادمی رقم چند زد میریم رقم 7 او میگه که 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 میریم اکای شروع شد 500 روبل اکای محمد جان 600 روبل 1100 اکای فیدا جان اکای موجود 500 رو تاکا زد من داشتی شیر نال توجیه شما اکای رقم 7 22 علیک سلام اکای رقم 1 21 رقم 2 10 شما اکای رقم 3 10 رقم 4 10 دارم شده رقم 5 21 رقم 6 اکای ما 20 رقم 7 22 او شاکا شیر نال توجیه شما داره اکای سلامتی و زندگی و کار برو ها کاکا داکا حافظات میریم رقم اکای ما آباد باشه شد پرنگو گل از درو خط زیبا بود و سبزه به ناز میاد یا محرم ناز میاد بریم اکادمی ما او مگه سلام بخشیش تو رفت چقدر تو رفت بودم اکا چقدر تو رفت شده خدا باشکر اکا شده داره توجیه گل هم دوست داره ای بلا با دعای شما داشتین کارتا دست پرید پرپوتا شد کارتا دیگه همین شاش میگیم پرپوتا میتونه خمونا شوتر باور نمیتونید میلی رقم 1 2 3 4 5 6 3 4 5 6 1 2 3 6 من اکی میلی اکی موجی 500 دوشی 800 اکی فیداز 900 اکی مطلجان 500 اکی شروجان 400 میلی دارشی رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 ای رقم 3 20 رقم 4 20 رقم 5 33 رقم 6 میانی 22 خشکسته 10 رقم 7 ترینکا ای 7 او شاک شما رقم شده دار تجید شد رقم 7 بسته تمالی او شما تاکم میره دارشی رقم 7 میره دارش رقم 1 بود بوری و پیشتایی خوهونیم زنده باشه نکردیم گل دعا تاکدیم کفون سا کردیم گل بارم از زمین عجب گل نگرانی دید که وزتا وزنه بوزنه از زمین زنده و سربلند خاناباد و شکریم رفتیم رقم 7 میریم رقم 1 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 بله او شک شما اکای شروع 300 روبل اکای متجان 400 روبل اکای فیداز اکای فیروز افتادید رقم 3 اکای فیداز هم 900 و 700 اکای موجود 1100 روبل دیگر برین دارشید رقم 1 20 رقم 2 22 رقم 3 ها 11 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 ورادروها ستادی مرحمت 2 5 برکات اکای ورادرو مرحمت 2 5 برکات 300 روبلی میریم اکادمی رقم 3 رفتیم همه کسا خوشحالم شه پراگو زنده و سربلند و خیابان بشه او میگه میریم و درست 300 روبلی سویبو رقم رفتیم 3 1 7 6 4 پاس بلگو پاس میرسیم پاس بلگو پاس تا اکادمی ما وارا میدونیم شروع ما وارا درو رفت اکای گمت جون پاسی اکای اکام میفیل کول کایسا اکای گمت چورا درو واردای اکای گمت چورا درو 100 روبلش میمونه میریم یک هفت اکای موجودو میدونم که ده همینجا اکا پاس اخای پاس میرسیم دیگه نپرسیم شیرینات 3 یک هفت 3 اکای فیرداز جواب میتیم اکا جونو اداموی بین ایمایدو رقم گیرو نیستا 1 7 6 3 1 7 6 3 ای بنویسو اکا جونو پاس بنویسو اکا جونو اکای مطلوب خود تو خواهد رو اکا جونو اکا رقم گیرو هیچ کنیستا وقتا اکای موجود همینجا خواهد بنویس پاس اکا 3 درومان 3 درومان بریم 7 1 6 اکای فی موجود اکا رقم کنم اکا 7 1 6 بریم همه دا بود بوری همه پشتوی دو نیشون دا رقم 3 بریم
اکای سوپیدین خشو اکای یک هفت ایخد اکادون ما 600 اکای سوپیدین تو دیخ اکادون 6 کم بگیر اکادون ما رقمی 6 دو رفتیم 3 4 5 6 ریش کنه رفتیم اکای سوپیدین جون 600 رو پاتنشه نه میریم خشو اکای 1 2 3 آن اکای گاتلا صدش میمونم اکای فیدا و صفصد اکای سوپیدین جون یک هفت ایخد 600 پاکتامه اکای پاکتامه دست چپ رامون بخشه همه تو انا ها انا هو انا ها انا هو یو اکای جواهر علیک سلام چیکار اینجا توی اکای جواهر جون توی ویگش 1500 اکای سوپیدین 1500 پارتا شده اپشن دست من 900 اکای سوپیدین جون اکای سوپیدین 900 در رقم یک هفت والا اختار میرم همینجا میکفون مکدون ما اکای سوپیدین همینجا اکای ایگواتو جون همینجا رقم دو نشون داد رقم سه میکفونون رقم اکای جواهر جون رقم خالص که صبر میکنه میشه کوی ما ویگش 1500 اکای سوپیدین همینجا کجون اکای سوپیدین همینجا که میره رقمی 3 20 4 21 رقم 5 12 رقم 7 30 رقم 1
11 رقمی ده. چاک رقمی شروع دا رقمی 7 اوش 1500 رقمی سوپیدی آبشی رسم داره 2400 1500 آبشی 2400 خوریش رقم تومت بزرگیم 17 رقم یک میریم اوش رقم میگیم بیلاده او تاکلی کپون از هاکی همتون بخشی بختون ماسه شکم گرین گرفته گردیم برای همین رفتون 17 رقم جوابی رقم سوپیدی جو میسین اوش رقم یک رقم سوپیدی رقم جوابی تو سهر همین جای مخونه تو نه سهر 7:30 شده کردیم تا 4 سهر بازی میکنم اونم میشه تا 6 سهر بازی کنه برای من به اونای مکدونی من به اون نه بریم دالشی بولش میش ما حتی کارزون اکای شوروجون 200 روبل اکای متاجون اون اکای فیروز شپانجون 700 500 روبل دیگر اکای فیروزون اکای فیرداو سویز اکای فیرداوجون سویز 500 دیگر اکای موجی 800 روبل دیگر 1100 شکر بریم دالشی شما اکادونی ما او میگیم رقم 1 در اکای سوبیلی دیگر چهل اکادون سوز خوبه که رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 و درو بابا همه 300 روبلی رقم 2 رقم 6 ورقه برای 300 روبلی رقم 3 میریم کو اکادون ما برای 300 روبلی میریم اکادونو یک 7 درآمد 4 درآمد اکای موجی 200 روبل نمونه اکای متاجون 300 میپرتون شرینار میره رقم 35 اکای فیرداوس رقمات همه دو شرینار میره کارتر کشیدن میگه اکای فیرداوس 35 همه دو اکاجون ما او میگنش به پلانگو رقم 35 اکای فیرداوس 35 شد رو واردن اکای فیرداوجون 100 روبل دیگه پرتون تمام ویگیش 1800 روبل درگیر آشان از درگیر یونبوشان یک تیر دیگه بروشان همه دا بور دوری و همه دا پیشتری فهمونیم شما برکده با ها و کسا خوالید لایک با شکل بلاغه بزنید 1800 رو آشان میگم اکبر رفتیم رقم 12 رقم 3 میریم دیشون رقم 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 میریم یا بردی اکای موجود 200 رو اکای هیگاتو 300 پارتون اکای فیدالجون شرپالانجون مینوسی 100 نه کپون مکدونی ما کس بزنه اوش جون شما 1800 روبل بریم رقم 3 20 رقم 4 11 رقم 5 31 رقم 6 20 رقم 7 11 گامنز رقم 1 12 رقم 2 این اکای فیرداوس پول پرتر بگیم 20 اکای فیرداوجون اخمه کپونون با می پاوشاکت در جای 900 اکای فیرداوس رقم 5 اکاجون 5000 رقم 6 اکای اکاجون اکای بگیم میرین دارش او بگین شیطان اوش جون شما شیطان بگیم میرین اکای فیرداوجون ما در فکر در پارتر داری یکی 5 اوش شما بگیم 5000 رقم 6 کفته زنده و سربلند و خنابه شد همه در بور دوری و همه در پیشتری فهمونیم او بگیم میرین اکاجون رقم 5000 رقم 6 رقم 6 7 1 100 پارتر 100 تا اکای فیرداوس کارتا داد 900 روی کارتا داد اکادونی ما اکای فیرداوس کارتا با سیریا گرفتش تمام گام نیست انا اکای موجی شرپان 100 پارتو اکای فیرداوس 900 جمع 1800 1700 1500 کارتا دا بوزی اکای متاجون 600 پارتو تیشرنان انا 200 روبل دیگر دو اکاجونی ما اکای شروع شرپان 100 روبل دیگر دو اکا من دارشی اون آدم اکای متاجون 200 روبل رقم دا بوزی رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 12 رقم 4 اکادونی ما 22 رقم 5 شرپالانگو 21 4 اوشو اکای موجود پاکتر رقمو 4 اوشو رقم 5 میره همه در بور دوری و همه در پیشگری خونیم او میگه اوشو میگه اکرا اکای متوجه اوشو پافتو شما اکای موجودون پافتو باشم میریم
همه کسا شوی شپرنگو زنده و سربلند خانواده باشین توی در این خونه مبارک شود. او میگیم همه کسا شوی که ما هر کی ما رو یاد کنه از ما خود رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم. اکای شروع شپرنگ او اکای مثلا جون 700 روبل اکای فیروز تو اکای فیدال شپرنگ 2300 روبل. کی میریم اکای موجی را که تمیکنیم اکا شما اکا جونو همه کسا شما شپرنگو زنده و سربلند باشین. اکا موجی را که تمیکنیم میریم. اکای موجی شپرنگ 300 روبل دیگر نمونه میریم درشی 700 پاوتر. رقم 5 11 رقم 6 22 رقم 7 10 رقم 1 ایوه شما یک بازمینه چی یک بازمینه چی خاکی کنید دار یک باشم 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 21 رقم 6 او شما رقم 7 بریم شرینا او مگه شپرنگو بلد تلفن خواهد 16 رقم 7 او شما کار بگیریم گل برام از زمین عجب گلی نازنین دید که وظیفه از بین بود ما بازی اوشای تلفن برام اصلا چرا که جواب تیکیا برادر نایسان تلفن دو خالی هاتید انا ها او میگه شپرنگو گل ترزا خاص هرمون اصلا خوش میجور شون بوده شاک زد میریم رقم 7 او میگه رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 اکای شروع پافتور اکا جون اکای شروع پافتور شینا بریم. اکای موجی 600 نمونه اکای فیردوس 2100 نمونه اکای مطلوب 600 نمونه اکای شروع رقم 2 پافتور اکا جون ما اکای شروع رقم 2 پافتور شینا اکای شروع جون 500 پافتور 400 اکا نمونه بریم دالشی قربان جون بچه‌ها چه سوزی خوبی سلامتی ساز تین جواناز هیچ براجع می کردیم بچه‌ها چه بودو دیگه جا بود رو چخچخیم بریم یو بنایید بچه‌ها چه دامجا گلوس نه بنایید بچه‌ها جون بریم بالا درو رفتن شده نه او میگم رقمی 7 12 رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 آنها 12 20 21 رقمی 2 آشا رقمی 3 میریم برد برو پیشروی خواهانه قربان جون بچه ها چه کنه گل کنه شنا 2 زد میریم رقمی 3 همه کسا شما کجونی با هر کی ما رو یاد کنه از عمرش بخشدار بود خودتان دوست ها رو گم نکنید دوستان مهربان باشید در جهان به دوست بودن مشکل است مشکلات ها کسان نکنید رقمی چورالی چک میکنید شیرنا رقم 2 رقم 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 برید دانش کجون ما گام بذار چه گفتی تو جدو اکای مهاجی جون شپرنگ جون 300 روبل اکای فیدا جون شپرنگ 1900 روبل اکای متا جون 500 روبل اکای شورو جون شپرنگ 100 روبل برید دانش ها کسا شونه رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 21 پرید یکمون پرید یکا موندن وارا بدون 200 روبل شپرنگو 4 6 1 وارا رقم 5 میریم وارا درو 200 مرحمه علاقه جون ما کو اکو وارا درو 200 روبل کی میره اکای موجی یک خش داور شینا 7 تا گرفت اکای موجی 7 کیلو 100 روبل دیگه اونا بریم اکا فیدا 35 اکای فیدا 35 کیلو 1500 روبل اونا اکا شروع دارم میگه اکای شروع دارم میگه داوره 200 روبل بریم داوره 200 روبل درا کی میگه شپرنگو بریم همه کسا شما کجا زنده و سربلند باشین
فیلو پیش بکنیم اکاجونو درک تا اکاگ مکمالگی همو اکای شروع هم گرد اکتر مثل اکاجونو 1220 اگر نگیره اکا بله 4 نشون دار اکای 5 رفتیم گیر تلوجه اکا اوجه گیر تنش اکای اکاجونو دیگه اکای موجود پیش اکای گیر تنش اکا برین دارشی رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 آن اکای مطلوب درک گیر تنشی 300 بود 1216 میگه رقم 5 رفتیم رقم 5 20 6 20 7 10 1 22 2 22 حالا ها 3 20 4 20 ورادرو مرحمه 600 روبلی رقمی 2 رقمی 1 ورا یک نشون عادی میره ورادرو 600 رقم ورادرو مرحمه کوه کوه ورادرو تو لیگندا تو گانسه تو لیگندا تو گانسه ورادرو شه پلانگو 600 روبلی odamı بریم boşa مرحمت odamı بریم ay maydon مرحمت بریم او میگیم ورادروها مرحمت 600 روبلی نباشه باین ده اکا بکشیم هیچ کار نداره باین ده اکا بکشیم بریم خوش آمدن نیستا اکای فیرداوس همه داره اکای فیرداوس نداره باین ده اکا میکشیم کدوم ده 1200 اوشا 35 متر اومدن 4 7 6 کی میگیره 4 7 6 4 7 6 اکا ما رقمای 4 7 6 4 7 6 35 درما 4 7 6 اکا فیرداوجان اگر هیچ کدوم رقم تا بدونم اکا فیرداوجان هیچ کدوم رقم تا بدونم باسا یا هر چه شده بریم اکا دله اگلون الکسالو اکا فیرداو جواب هیچ کدوم رقم تا بدونم اکا فیرداوجان هیچ کدوم رقم تا بدونم شده 7 6 4 برای 600 روبلی کیمه داره اکا جانه ما اکای فیرداو جواب تا جون یو میگه میریم 50 تمام یک نشان داد الان او بچه اوچه ماما اونجا بچه اوچه چه سلامتی و کار نده همه صوف دو یو 5 1 2 5 1 2 5 1 من اکی میرم اکا جانوی من 1200 جمعی 400 1600 زدی اوشا ندی اون بوشا رقمی 2 21 5 20 1 10 من داشتی اوشا میگه اکی فیرداوس 900 شوبشی میشه 2600 اوشا چوکا دیگه خلمانجان سانه خدا بشکل خلمانجان سا حسین میگه گشته مایده کارتا کشیده در خدمت مردمی ازارمی من داشت کار برات چی اوشا اکی حکمت الله میگیم اکی شروع کنه ندارم مثلا دو زد میرم اکی میشه اوشا اکی حکمت الله 1600 بود بریم قربون بچه که زندگی باشی خدا بشکل بچه ها چالها بگه مایده رفته است بعد نیست روز داشته بریم 3 4 5 6 برو هیچ کرد اکای مهاجیر اکا هر رقم ها پافتا باشه 200 مینوس میشن اکای فیروز 35 900 داشی 700 میمونن اکای مطلوب انا 300 داشی 1900 1800 میمونن اکای شروع 800 روبلی دیگه دونه اکا آخی دو ایتی بود آمارا نداره برام دیشه فاکا می دارشی رقمی 3 گابه رقمی 3 11 رقمی 4 20 اکای شروع آمارا نداره برام دیشه رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 21 21 21 پاری 21
با وارد 200 روبلی اینو وارد میداریم 200 خلی ما گام نیست کوز کی میدونه شیرینار میریم هفت شرط وارد میداریم خوشای پلنگو سویگو رقمو اکجونو می نویسیم اکوی ما می نویسیم پاس بدگو پاس می نویسیم اکی فیرداو جون اکی هفت شش 35 درم اکی موجود حالا میدونه اکی فیرداوست 300 درم هفت شش کی میگیره اکی موجودی همین دو جون تا خیلی پاس می نویسه که همین کلمه قینه سوفی 6 7 درم اکی موجود 600 پارتن میره دارشی اکی موجود 600 پارتن 1200 بگیره او شوا اکی شروع داوران داده 1600 دادی او شوا میگیم اکی موجود 600 پارتن میریم همه دا برد بوری و همه دا پشتوی اکادمی ما همه خطا شون شپلنگو زنده و سربلند خاناباد شد اکی موجود 200 میلیون 400 600 پارتن 1200 او شوا همه رقم پره گلا دا او تا که اکی 5 6 7 1 2 3 4 کارتکشی سال کردیم زنده و سربلند خاناباد شد برین دالشید اکی موجود اکی تا کشیدن اکا اکرام بیسوگام ازم تمام عصبی کردی اکا اکرام خوشی قربانجو بچه اوچه همجایی اکا موجود اکا تمک اکا موجود اکا اکرام شاد شدن اکا موجود 600 پارتوفی اوش نمیگیش 1200 اکا اکرام شاد اکا جون ما میره زدگی اوش شوا 1200 افتیم اکا موجود اومد اکا موجود خدا باشکر اکا اکرام جون الحمد گوشت فلان قربانجو چخچخ بچه اوشا تو میره مزید اوشا کافون رقم 5 اکای جواهر او چلمون نگه تا کجا ما رقم 5 ان شاء الله همین هفته 20 قربانجو همین هفته رقم 6 کور کنیم چی میشه 20 انیق همین هفته میشه ان شاء الله رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 22 آشوا رقم 4 رقم 5 میریم اکای جواهر وقتا دا او چرمونگی رقم اکای سوپیدینه نباشه خیلی با اکای جواهر اکای اکرام هم کسا بودله که همینجاییم پافتور میریم دارشی رقم 4 رقم 5 میریم هم کسا شده اکای سعی 600 پارتی پول دارد انشاءالله قربانجو همه هفته حقیق بشه انشاءالله همه الله خواسته باشه برادگی الله بشه شاش رقم هم اکای گفتجا اوشا 1200 میریم همه دا برد بولیم همه دا پشتوی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 میریم دارشی اما اکای موجی شیپانجو رکت هم میکنی شیرنا بریم اکای موجی میگن چانس پارتی یفتیش همه پول تایار شد بونه شد پول بخدو قربانجو اکای فیردا 100 روبل دیگر دون اکای یک مطلوب شیپانجو 1800 3000 2900 روبل دیگر دون اکای شروع 700 روبل دیگر دون 900 اکای موجی 600 روبل دیگر دون اکای موجی دست میشه رقم تا پس مخلوق مرگ کود فرق نداره رقم 5 20 رقم 6 20 رقم 7 بیده اکای دیگه جمعه شده با میاد قش شما میگیره رقم 1 20 با 1000 روبل میته بگم رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 میره رقم 3 اوشا رقم 4 رفتیم یا اکرام دیگه جو میته با میگه که دفعه بوید دو دما 100 روبل 1000 روبل میته با گیره میکنه یعنی ها رقم 3 سال میره رقم 4 اوشا اکرام دیگه خانم یا الله اگر همین با اکرام دارم موزیک رو چیزی میگم هم دید که ما هفته 5 دقیقه رو 3 هفته ما رقم رو یادم دروغ میگم و دام ویدیو میکشم اکای با چیز رو بخدو گره ده بس بکنم اکای شروع 600 اکای متوجون 2800 اکای فیرداوس 500 اکای موجی 300 بریم دالشی خاکی خنوگی رقم 14 رقم 5 رقم 15 رقم 6 رقم 6 11 رقم 7
رقم 7 22 رقم 1 گاز قربانجان بچه‌ها 4 رقم 1 20 رقم 2 رقم 2 22 رقم 3 برادران مرحمت 11 3 صدر رقم 7 رقم 2 برکت برام بدونیم 3 صدر رقم 1 میریم اکا جواهر جان او بگو شیرت گیدی همین خالیش ایخد اکا جواهر جان خالیش ایخد 4 درآمد اکا یک مطلب 4 درآمد 2500 میریم دالشی 6 1 درآمد اکا موجی 300 سرازو رکت اکا 5 3 اکا فرداس خودش درآوردش اکا فرداس جان 100 میپرد اکا فرداس خود به کف اونمود نزد و پرت اکا جان ما بوستا تماشا پیشینا بالای 100 برو میریم دالشی بریم قربانجان بچه‌ها چه بخدا یادت کدام بخدا قسم قربان یادت کدام همجای خدا بگیرد قربان دوست عزیزم هاف رقم 1 رفتیم اگر اوشا 1800 رو همه دا بور بول من پاپوگا من دکه فیلالون هو در بود ولی کوچمش 1800 دادی اوشا دادی اوشا 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 7 بره دالشی اکای جواهر همه پرش اکا جون ما افیرا پیش اکا جواهر جو اکای موجود شانس پارتوفی اکای جواهر جو افیرا پیش که همه پرش همین جای با خدا قربان جو یاد کردم بچه‌ها اکای جواهر خودش رقم اتمکان اکای موجود 300 روبل دیگه دونم زراگیر اوشا 1800 رفتیم رقم 1 10 رقم 2 میشه انشالله ها 20 رقم 3 میشه قربان بچه‌ها 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 چند توز بوده توزون رقم 6 11 توزی دیل نبوده 7 21 پارید انا که در صدرون مرحمت رقم 4 رقم 1 برکت نفسدی 4 نشون داد رقم 5 میره برای 900 روبلا بشه و انشالله قربانجان عظیم واسه ما یا بالاش میکنم تا یا وایش کنی سیستم بله ولی درون 900 یعنی کس میدونه مرحمت یا آدم درون بوده با بریم بدونه کو درون کی میدونه اکا جان ما اکای شاروخ جان میدونه اکای فیرداس جان میدونه اکا او میگیم اکای جواهر جان یا آدم درون بوده التماس اکا جان یا آدم بوده رقم میدونه تا آدم درون داره بریم درون نمیشه اکا جان ما اکای فیرداس میدونه اکای فیرداس اکای شاروخ اکای فیرداس اکای شاروخ من میدونم اکا جانو اکای سعید 5000 اکا جانو یا آدم درون بوده یا آدم بوده کارتاتون پر بشه ویژ 5400 میکنیم این اکای جواهر میدونه اکای سعید میدونه یا اوز به اکای فیرداس پول پافتا میدونه من بوشا او قربون میشه الله رحمتش کنه ان شاء الله میشه ای اکای فیرداس 5 درآمد اکای جواهر 3 درآمد میریم اکای فیرداس او میشیم اکای جواهر 3 ایخد به پارتون شیدار میریم دالشی اکای جانو والاش 4 رقمی 7 اکای فیرداس 5 درآوردای اکای جواهر رقمی 3 900 پارتویم 1 2 6 کی میگیره شه پلنگو اکای سایجون 1 2 6 خور کدام شو میگیری اکای سایجون 1 2 6 آواز نیست چخه اکا آواز نیست شیرینار اکای سعید 6 اکا آواز نیست شیرینار اکای سعید 300 گه پارتویم اکای سعید رقم 6 300 میپارتویم تمام جای ان شاء الله قربان جون بچه‌ها چا ان شاء الله رقم 1 2 سوز آواز های آواز هست تمام 1 2 رقم میگیرم 1 2 اکای فیرداس خود اوشتر اکای جواهر جون رقم میکنیم اکای سعید جون 300 دیگه میپارتویم رقم 1 2 دوباره 900 روبل هیچ کنه استای 1 2 دوباره 900 روبل یگان کنترل شیر پلنگو رقم 1 2 دوباره 900 روبل میریم دوباره 900 روبل رقم 1 رقم 2 تمام باشه رفتیم کوکی پول پارتو اکای جواهر پول دو اکای سایجان 300 پارتو شینا
یک دو خالی موکو یک کمی یک دو دوباره 900 روبه خالی موکستر bizler şimdi bir üstler doğru şartlar verin. Çor nişan dol ayaktan yapar verin. Havada vuri havada peşleri. Akajonum ayak bir kime girer ayaktan yakıdıra. Yakıdıra kime girer akajonum adavare 900 bula. Bigin akov big şap kalon kren yak katiye çor katiyası mikay. Akay sayı dimo 80 parça proje var. Verin çor nişan dol ayaktan yapar verin. Tan şaş ha. Ne akajo manao sakaragi maka. Manao sakaragi. Yak de se çor pan şaş verin. Yak do xolmo bir se şaşsa. Yak se çor se asmi okey bday. Akay hikmatlo çor se okey. Akay fidajon qo'shdim. Akay javojon qo'shdim. Akay sayjon qo'shdim. verin. Akay muhojir xil xas 300 dori. Akay hikmatjon xil 2500 dori. Akay shorujon 600 dori. Se u çor okey bday. Akay Said omad Akay Said. Akay Saidjon omad akajon bir se 600. Akay Said omad Akay Said. رقم 6 اکای سیجان هو رفتن 3800 اگر او شو رقم 5 انا هفت 22 رقم 6 20 رقم 7 12 رقم 3 20 رقم 4 ای چور او شوا 3600 ای نری 1000 دکا جواهی را 3600 و 2600 که ایمت او شوا بریم درش همه کسا شما کجا ما زنده و سربالا موشه بریم اکا فیردا پاپورا کجا اکا فیردا جون پاپورا کجا ما 14 بریم رقم 5 همه کسا شما اکا جواهی میرن خودش رقم اکا فیردا جون 35 پاپورا کجا میلیون 22 شکست میلیون 22 شکست هفتم تمام اکجون راکت کنار میگه بریم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 تمام اکای فیلداجون اکای مهاجر او اکای فیلدا ساکتا اکای ماتو 2500 جمعی 2600 5100 بشه 5000 او بموکا اکای شوروجون شپان 500 دونلا اکای جواهیر شپان 1000 دلار دست ما اکجون ما اکای جواهیر Akajon 1000 dori akajon ima verin dalişi pravila 2500 5000 dori akash ana hizmetlo akay firdaf ve partoya verin tamam buna biz akay hizmetlo pul merava akay firdaf 1000 partota 800 rubli digash memuna akay hizmetlo buna biz pul doz verin akay firdajon 1000 partoti 800 memuna rasim rakam 5 11 تمام رقم 6 ده اکای موجود جواهی رو خالی میشه رقم 7 سی گفتم که خالیش یک آدم خطا کنه رقم 1 22 رقم 2 12 رقم 3 21 رقم 4 20 رقم 7 خوش شما رقم 1 میل اکا جواهی گفتم که خالیش خیلی گل چند خطا کنه ما فورا تا رقمات زاین میکنه فورا تا رقمات چی خیلی بگو هفت میرم رقم 1 obod boşuna kadar ما همه کسات شوی پاراگو لایک هم بزنید شدن او میگه شوی پاراگو زنده و سربالا موشه شدن هفت اوشکا کجون میرم همه کسات شما دیم یلا دا او تا کده که فوکفا 1 2 3 اکا دیگه چیو دو اکا اکای فیرداوس ایرو زاست شنیز گارن اکای فیرداوس اکای مهاجر 300 روبل دیگر اکای مهاجر هم واپشنیز اکای فیرداوس 600 روبل دیگر اکای مطلب 4900 روبل دیگر اکای شروف 400 روبل دیگر ولی دالشی رقم 1 20 بخدا خودش گام نزدم رقم 2 12 تا گام نزدم من نمیدونم بخدا رقم 3 20 نمی‌نویسم رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 اوجا گیرتگن اخی نمیتونه رقم 11 رقم دیمری میگم کار وقت به آدمی دا میگم دیگه پاس نمیتونم فکر من نبودم یا آدم 3 رقم دراپ دیگه رقم موجود یا رقم تا پاس کشیدم وقت 3 رقم دوری باشه 11 رقم دیمری
دهنی بودی اکا سه رقم دورا بریم زینده باشی ساعته اونجا 5 گزینش کنم اکا سه رقم داره و اکا تازه برده سرشا بریم درستی در اکا اونجا پس نکده یک آشا اکا میده بریم بود بوری اکا جانه ما اکا موجی 600 روبل اکا فیرداوس 400 روبل اکا مطلب 4800 روبل اکا شروع شپانجون 300 روبل دیگه بریم درشی رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 4 دیمونش رقمی 5 در خاکی کنه شد رقمی 21 رقمی 7 11 رقمی 1 11 6 آشا رقمی 7 بریم او مگه مکجونه اکا یک مطلب در واتساپ نمیسی که اکا جونی ما گفتون در واتساپ نمیسی اکا جون اکا یک مطلب در واتساپ بریم حوضی کلو بگذارم اکا جون نمیباده در واتساپ اگون چون اکا 6000 میمه رقمی 7 اکا یک مطلب مینویسیم شیدن مینویسیم در واتساپ مینویسیم حوضی کلو автомати мегзарад шах зам барақами ҳам шепару зиндаву сарбаланду хунобу бош ау мегем ана акай моҷи шепаранд сан акай фирдав шепаранд сан акай ҷавод бо холӣ мешака акай матлу 700 4000 таро мекун бинавис ака ҷонима акай шорух 100 рубл дига дорам мер акай ҷоз ҳамгус холӣ мешака рақами 7 22 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 20 ورادرو مرحمت 372 برکت 72 برکت ساده رقمی 1 میرم اکا جونی ما تمام اکا یک مطمئن پولت میگذارم برام بدون شیر پارلانگو 300 روبلی رفتیم یکی 6 درآمد 3 و 5 درآمد 4 درآمد میریم اکای شوانا حکمتلو 400 روبل من غیر 4000 اکای فیروز شیپا اکای فیداجون انا اکاجون 400 اکاجون اکتا کدام بگیریم اکای موجود 300 روبل دیگه دونکا میریم دانشی انا اکی 4000 تا بگی اکا یک مطلوب اکا یک مطلوب 4000 برف اوشکا میرین دلشی او مگه شوید پالانگو برد بوری و پیشروی کس میدن 1800 رو اوششون شوا گلا دا او تا کردین کفون کفون از تا کردین زنده و سربلند و خانوابه باشین توی داری خونه مبارک شد او مگه میرین دلشی گلا دا او تا کردین کفون کفون از تا کردین انا کمیرین دلشی زنده و سربلند باشین اکا جونه هر شما رو یادتر از اون روز برخدار بود تا تاونه درستان رو دونه کمیرین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میرین دلشی اکای فیرداوس 1000 پارت اکای ما 600 روبل دیگر شما اکای موجود 300 اکای فیرداوس 600 اکای ایباتو 400 4000 برا اوشا اکای فیرداجون اومد میکروفونش شینا اکای فیرداجون اومد میکروفونش اوشا اکا بریم اکای فیرداوس اومد میکروفون 1800 اوشا زدگی میگیم رقم 1 10 رقمی 2 11 اکای فیرداوس اومد اکای فیرداوس اومد اکا جون رقمی 3 و 5 اکای فیرداوس جواب میتین شنا همونجا اکا بکفون میشینا رفتیم رقمی 3 اومدم تا رقمی 3 11 رقمی 4 خوشم اکا فیرداوس جون 21 رقمی 5 20 رقمی 6 خاکی کنگ رقمی 7 اوشا رقمی 7 22 رقمی 7 زد میریم در چه رقمی 1800 شروع شدیم میریم همه در برد بوری و همه در پیشروی خونیم
زنده و سربلند خانوابه باشین. تو در این خانه مبارک شود. آشکار اکای مهاجر بگیم. میرین دل در او پای کردیم کفان از سر کردیم. زنده و سربلند خانوابه باشین. تو در این خانه مبارک شود. او بگیم میرین درش این هر کمی رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میرین درشی. اکای مهاجر شیپاران نمونتا 1800 روبل دیگر. اکای فیردوس 400 روبل دیگر. اکای متوجون 300 روبل دیگر. اکای شروع 100 روبل دیگر. میرین درشی. رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 اکاجون ما 20 رقمی 4 شرینا 22 رقمی 5 اکاجون ما 20 رقمی 6 شیپارانگو 11 رقمی 7 باش اکاجون ما خاکی کنید رقمی 4 بیسری گیرید آشا رقمی 5 برید او بگیم اکو خوشا آدم شرینا دولا دا او تا کردیم کفان از سر کردیم آشا رقمی 4 میگه رقمی 5 رفتیم زنده و سربلند و خانوابه باشین لایک هم بزنیم میریم اکید دلشی ای جانانه بها شده است تو کایمین ها این میگه دلشی نه جانانه ایمان گل دلدانه ایمان میرم اکجانه ما آش جان شما رفتیم رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 می دلشی اکای شروع شد پرانجو او اکای مطلو 800 روبل اکای فیردوس اکای فیردوس 200 روبل اکای مهاجر 1500 روبل میرین درشی رقمی 5 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 11 21 21 برای درو 300 روبل 7 یک برای کن مرحمت برای مدریم برای 300 روبل 7 نشون دو رقم 1 میره شده کو 300 کیمه دو اکاجون ما 300 مرحمت دو دوباره پاس اکای شروع دو بازی پاسون پاسی 4 درآمد دو دوباره پاس کی میگیره اکای مطلوب 500 روبل دیگه دونا اکای جواهر دو اخده 35 درآمد اکای جواهر 1000 دو اکاجون ما 700 روبل دیگه دونا شیران برین درشی 700 دیگه دونا اکای فیردوس شیپاران با 400 پارتیم رقم 6 اکای مهاجر درو واردن اکای مهاجر 1200 روبل دیگه اکای مهاجر 1200 اکای فیردوس 400 راکتا اکای متوجون 500 مون اکای جواهر 700 مون میرم 1800 اوشا 7 نشون دو رقم 1 میریم او میگن شیپارانگو دولا دا او تا کردیم کفان از سر کردیم و درش با ها اکای شروجان اکای کنار بگیم نبوده کنسول بودانش بگیم شده ها کسا خشوار کردیم دولا گل تریزا بگیم تریزا ریزا کسا همون دوست نکن شروجاشون بریزا او بود دوشا کردیم ما او شا میگن 1800 روبل زودگی رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 میریم درش اکای فیردوس نو با 1000 پارتر با 600 شون من اکای بخو دست گاری نیستی میریم اکای فیردوس اومد اکای فیردوس اومد اکا جون زندگی اوشا 1800 میریم رقمی 1 20 2 11 رقمی 3 اکای فیردوس 20 رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 پیکی نبرومدایم پیکی برومد کیرپیج نبرومدای 20 رقمی 4 اوشو چواکای رقمی 5 میریم و 21 4 گرفتیم اکای شروع 500 پارتی پول دومگر اکای شروع 500 پارتی رقمی 2 پول دومد میریم همه بور بولی و همه پیشروی خونه او شما رقمی 4 میدیم میریم رقمی 5 زنده و سربلند خانوابهش اوشا باید اوشا میگه اکای 1800 بود میریم دالشی بور بولی و پیشروی خونه او میگه بریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 میریم دالشی اکای شروع شیپاران 400 روبل اکای موجی اکای مطلوب
شرپان 2200 روبل دیگر. اکای فیردال شرپانجان 400 روبل دیگر. اکای مهاجر 900 روبل دیگر. بریم دارشی. همه بود بوری و پیش روی. رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 برادرو مرحمه 300 روبلی 7 1 ورقم 300 میریم رقم 1 کو برادرو کتو لیگه کتو گانسه کتو چمپیون میریم 300 سویبو رقمو سرازو 4 اکای مطلو 4 درو وارد باشید 1900 روبلی دیگه دون رفتیم 2 6 3 5 اکا جواهر اکای شروع درا پاس میکنه اکای شروع اکای موجی درور 50 اکای فیرداوس 5 درو وارد 100 روبلی دیگه دون میره دالشی 2 6 میره درویم اکای موجی 3 اکای موجی 600 روبلی دیگه دون 2 3 اکای 2 3 خول اکای جواهر هر شبتون تا اکای جواهر 2 3 هر شبتون شینا 2 3 اکای جواهر درا دودمون 3 رقمه گرگنی 3 و 2 تمام اکای جواهر 3 و 2 اخیر اکاجون من میمونه تا 100 روبلی دیگر 1800 کاج za اوچا 7 نشون رقم یک میریم همه دا برد بوری و همه دا پیشنهایی خوهونیم او میگه مکو رفتیم گل برو از زمین عجب گلی نوزنی دید که وزت ها وزنه بازنو با زمین و بول دوشن اخیدونی ما همه کسا خشم آدم او میگه شیپانازا هر کی ما رو یاد کرد از اموز به اخیری رو تا تاونه دوستا رو گمتیم انا که میریم اکاجونای ما که باشین دالشی بالش میش 1800 زدی آشا زدی یامبو شا یک تیرگر دکتا باشه بزنی ای بولو انش بگیرید میری اکای جواهر 100 روبل دار اکا میرین دالشی یالا بولی دیگه خمو 3 و 2 اکای جواهر 100 اکای مطلو 4900 اکای فیرداجون اکای 500 اکای موجی رقم چند دو 6 درواردی 600 روبل دیگه دار میریم رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 وارا 900 روبلی وارا 900 4 و 5 6 وارا کار وارا 900 روبلا کو کیمه داره وارا 900 روبلی میریم اکاجون ما وارا 900 روبلا کی می دو رویا میریم 1 7 2 3 5 یگان کاساسا یگان آدمای بیرون کو یگان کاساسا شرپانگو میریم 2 4 6 وارا کار یک هفت پاس وارا یک هفت پاس کرد میریم 2 3 5 جواب میتیم 2 3 5 نباشد باید دا کمی کشیم اکای فیرداوس 5 شدر وارده اکای فیرداوجون 100 دوری 800 پارتون شیرنان میریم اکای جواهر اگه رقم تنمیگه اکای صبر 1 2 اکای صبر وارد 900 روبلی هم میدرو اکاجون اکای جواهر 800 یک خیلی پارتوی 2 درومات اکای صبر وارد 900 روبلی 1 7 3 خولیای اکای جواهر جون 800 پارتوی اکای فیرداوجون 800 پارتوی میریم 1 7 اکای صبر بگیم اگه رقم داد 900 روبلا پاپ 1 7 پاپ قطعی اکای صبر کی میگیره ای اکای صبر یا رقم بگی بیا برین 3600 وی شامل زدگیره او شوا 1 7 قطعی اکای صبر پاپ کی میگیره اکای مطلب پاپ نمیدرو 1 7 900 میغلطتون زاتو دو رقم قطعی رقم میشه 3 رقم اکای فیرداوس 800 باید پارتوفتی 1000 پارتوفتی 200 روبل دیگر میریم 1 7 پاپیش کنای سای نباشم میریم اکای صبر خود اگه رقم نمیگیری درو 1 7 پاپ درومد اکای صبر پاپ میگیری اکای صبر پاپ میگیری اکای ما اکای جواهر اومد اوشدیم اکای صبر پاپ میگیری 1 7 او تمام 900 پارتویم اکای مطلوب 1906 نه 1000 او نموکا اکای صبر 900 پارتویم میریم ویگش 4500 روبل شرپانگو رقم 3 خوره
4 нишон дорад рақами 5 мерем 3 давараи 900 рубла ки мегирад шерпаланго рақами 3 давараи 900 рубла одамои берун ҳеҷ кана бошад бигирӣ 4500 акаҷонои ман ҳамада бурд борӣ ва ҳамада пештавӣ фоҳонем ау мегем мерем дил баромад аз замин аҷаб гули нозанин лифт вазиятҳо аз миёяд боз баромад бар замин зинда бошед шерпаланго ҳамада бурд борӣ ва ҳамада пештавӣ фоҳонем ау мегем мерем акай сабр аката мекунем 4 хати ясми кай рақами 4 хати мерем 4 нишон дод 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 1 2 3 4 ясми 4 хати ки мерава ана ки мерем акай ҷавоҳир овошидем акай фирдавҷон худ 200 дорӣ акай ҳикматуллоҷон шерпаланҷон 1000 мон акай ана сабрҷон партои мерем дар 4500 ошава 2 4 окей гуфтай 2 4 акай сабр омад ҳеҷ хатишка дига намерава ҳеҷ хатишка нарава 2 4 окейш дай задагира ошава 4500 дубл рафтем рақами 5 рафтем рақами 5 акай фирдавс рақами 3 мондаги 3 рақами 3 рафтем 12 6 21 рақами 7 21 рақами 1 21 рақами 2 20 рақами 3 била карта хату каштагем Яхте сес чор кик яка шаш ҳаф як 4 10 мебомадаи шаш ҳафт як бирам ако вараш бикунем ё карта айсар бикашем چی خیلی حیرون یا کلو باشه که 21 نمیبروید اینجا نه رقمی 4 داره رقم نمونده ایسان میکشیم شد کسی جد اوشو شد ها اکای موجی اخیر زاره که دیگه میگه ایسان کش که ایسان میکشیم شد همون توز اگر در اون جنایی میده ایسان هم میکشیده میشه یا توزی پیکی در اونجا بود میریم 4500 بلد چی خواهد 4 رقم نموده بس اکای صبر میگم اگر نفرات پاس بکنه رقم تاکا بعد کارتا کشیدن پرابلم نشه اکای صبر جون اکای سبینی خشواد اکای صبر حال هم وقت همه بچه‌ها در ایسا کشیدن روزی عده جمعی اکای 6 ورق لگه گم ایسا کش 2 ایسا کش 5 ایسا کش 4 در اکسان 4 پالوبه ایسا میکشیم خیلی اکا روزی نباشه اکا پاس بکنه رقم تا و درگون کسی در پاپ میتیم اکای صبر روزی نباشه در پاپ در دیگه کس میتیم شد چطور بعدی کشیدن اکا جون پرابلم نشه اکا جونی ما همه اکای صبر جواب تا بعد کشیدن پرابلم نشه اکا جونی ما آخی واره شد آخی رقمی 4 در رقم کشیدن هم دیم اکا کاش هستن سوی به اکای رقمی یک شش هم گشت اکای صبر بوم گناه خواهد اکا در اکای سپیدی میتون پاب میدوه اگه اونجای وای شد چطور بی
بعد کارتاکش یک کارتو تو نزد پرابلم نشه که خالی شد برای کی نمیتونم همه روزی دامی چیز از سرکشا که سابوده ما میگیم تا نداره اگر بگو نمیدونم که کارت ندارم تا بریم 4 نشون داده بود رقم 5 بریم 5 6 правильно 7 1 2 3 خالی بودیم او چای چقدر سورا خانم خیرو بود 1 2 3 بریم همون بازی اکادیونه و کارتر پروس هستن کشیم بریم 4,500 شوا مسئولیت رو رفتیم رقم 5 ترینکا اوش چواکا رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 11 رقم 3 11 اوش چواکا میرن درش از سر کارتا رقم 6 بود بوری پیش های 4,500 اکم بگیم میریم انا اکم مهاجیر دو 600 دارم میریم همه کسا شما اکادیون ما 5 3 5 اوش چواکا میره درش بود بوری اوش اکم بگیم همه دا بود بوری و همه دا پیش های 6 1 2 3 4 5 6 1 3 4 5 6 7 اکم سوپیدی همینجا اکم سوپیدی او همه اوش اکم اکم مهاجیر 300 روبل اکای فیرداوس 200 داشتی 4,500 روبل اونا اکای مطلوب 1000 داشتی 900 روبل اونا اکای شوروجون 300 روبل دیگه اونا کا بریم دار اکای سوبیدی اول به بعد اکای جواهی رقم نخته رقم 6 او 33 انا 33 بعد اضافه یا اکای صبر گذشته بعد اکای صبر تو دخیل رقم 7 20 مثلا خولمش هم وزن میکنه پلنگو رقم 1 21 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 آشا رقم 7 میشه فلانگو برد بوری و پیشتری خونیم او میگه شیرین گلا دا او کار کردیم کفون از سار کردیم زنده و سربالا باشه شیر فلانگو این در کنوی شیرین گلا دا او کار کردیم کفون از سار کردیم او بود باشه شیرین همه دا برد بوری و پیشتری میریم اکو میرسیم رقم خوری میشن بازی میکنیم شیرین همه اکوی که 3 رقمی داره یا رقمی تونه پاس خطبی و بچه ها بوده خطب و موزیکینا 3 رقم داره اکل موجود بخته دو بوتهشون موزیکن اوخی اکل موجود شیپایان 600 میلیون اکل فیدا 4,300 میلیون اکل مطلوب هانا 800 میلیون اکل شروع 200 میلیون گاز رقم برین دالشی رقمی 7 22 رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 برادرو ما همه 5 7 ورقه 7 نشون داره رقم 5 میره 300 کو کوی برادرو کتو لگندا کتو گانسه خولیش اکا جواهر بودا خب پاشکا کجونی ما 1 2 3 6 7 میدوریم یک شانس دو اکای مهاجر اوشدیم بریم اکای مطلب 4 درو وارده اکای مطلب 4 درو و 500 اکای اونا بریم ایده حسن اکای فیدا 3 درو و 4000 اونا کجونی ما بریم درا کی میگیره درا اکای شروع میگیری یا نه رقم میده دواره 300 روبلا بریم اکادیمی ما رقم میده دواره 300 روبلا شما اکادیمی ما همه کسا او میگه شیر پلنگو اکای صبر یکم نیست اکای صبرجون 300 پاتو رقم میده 80 یکم تو چه درس اکادیمی ما اکای صبرجون 300 پاتو اکای ادیجون السلام علیکم اکادیمی ما شما شیدا سوزی خوبه اکادیجون سلامتی اکای صبرجون اکادیمی سلامتی و کور برو خوبه اکادیجون زراگیر اوشا 1800 بود بریم همه برد بوری انا اکای حکمتاجون 500 اکای فیداجون 4000 اکای انا مهاجر او اکای صبرجون 300 می پارتو میریم در شکجون ما اکو صبر میکنیم رقمو خول میشن بازی میکنیم بازی میگه میریم درشی ای obod باشین اکجون ما obod باشین همه کسا شما شل پلنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز آمد بر زمین زنده و سربلند خانه آباد باشین او میگه میرین درشی هر کی ما رو یاد کرد از اون وقت دو اکا ادیاز برسن رقمو خورش رقمتون
очият акай ҷавоҳир акай субҳиддин акай ҷавоҳир акай сабр акай субҳиддин акай диҷон агар бачаҳо бошанд набошанд чӣ акай сабр рақами 2 киҷо шуд акаҷон акай сабр 300 парта ош демерем акай сабрҷон омад акай сафарҷон омад шена мерем зарагиҳои оши ҷон шоширпаланго ҳамада бурд борӣ ҳамада пешравӣ мерем рафт омад акаҷон рақами 1 11 рақами 2 тамом акай субҳиддинҷон рақами 2 10 рақами 3 тамом акай субҳиддин шена 11 рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 чанд туз парид 1 туз 2 туз 4 туз парид 6 парид ага не ана ки мерем бо вараши ба фикрима ё не ё ҳо 6 10 20 20 20 12 11 парид вара 600 рубли рақами 5 мекашанд 4 нишона рақами 5 вара 600 рубли акаҷонои ман вара дуро марҳамат соҳибои рақамое ки дуромадан як ҳафт ба фикрим холӣ мешавам мегирем 2 3 марҳамат 2 3 як ҳафт вара 600 рубли ҷабргади лабргади шесай мерем вара дуро 600 рубли мерем акай субҳиддин як ҳафта гирифтай агар одамои дурун будун акай субҳиддинҷон дуроян як ҳафта дахил метунам агар на дуроян дуровара наметунам рақам акай фирдавс 3 айхидир акай субҳиддин 2 як ҳафт айхидир акай фирдавс 4000 дошти 3400 акай субҳиддин 2400 дошти 1200 мемуракам берем дура соҳибиш гирифтай акай сабр мегирем ҳама дуромад акай сабрҷон акай та мекунем рақами 5 мерем 3600 ош шава шерпаланго ободу сарбаланд бошем акаҷоно ҷон танагардим як хизмат кунем ҳамин акои ман ҳозираҷа 13 одам дар эфираш я лайки бизанем лайк хатаи 8 9 10 такем акаҷонои ман ҳабраски мерем 4 нишон дорем рақами 5 мерем 3600 ош ман 4 хати ясмӣ ки мерава гуфтесай 4 хати ясмӣ мерем 3600 зади ош шавана зади ёнбош шава акаҷонои ман 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 мерем акай субҳиддин як 7200 мон акай ана фирдавсҷон 3400 акай сабр 600 акета гап не зинда бошем акай ҳиматоҷон зинда бош акай сабрҷон 600 партем ягонсуми бирем шерона ягонсуми бирем акай адибҷони ман дигар кору боро чӣ хела акаҷон зиндагиё тапиши дил всё нормально гуфтакапо акай сафари мо 600 партофта акай сафар 600 партофтӣ омад ака мерем ан ака акаҷонои ман ки бошен ҳеҷ шақат 4 хати ясмӣ ки мерава рақами 4 хати ясмӣ ки мерава акаҷонои ман бирем бикафонем акай сабр 1 4 мери ясмӣ зинда бош акай адибҷон обод бошем акай сабр 2 4 ясмӣ окея ё не 4 2 окей тамом 4 2 окей боша 4 2 окей акай ҳиматоҷон 4 2 окей рафтем рақами 5 5 21 рақами 6 4 2 окей рақами 6 11 рақами 7 20 рақами 1 21 рақами 2 рақами 2 20 рақами 3 22 рақами 4 20 рақами 3 акай фирдавс ошо 3600 рубл ау мегем 3 зад мерем рақами 4 ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ пас ана ки мерем акай ҷавоҳир ҳамҷаи акай ҷавоҳир акай сабр акай субҳиддин ҳамҷаи шерпаланго акай муҳоҷирҷон хушор акаҷон
بریم. اکای جواهیر، اکای سوپیدین، اکای صبر. بریم. تمام. اکای سوپیدین یک هفت. اکای صبر شش همه گیری. با اکای ادیب جون. اکای صبر شش همه گیری. اکای صبر. اکای کارت کلاس حضور رقمش اکای جون. تمام. اکای صبر شش همه گیری اکای جون. نگیرد اکای ادیب متین. نگیرد اکای ادیب متین. نگیرد نوبت تخت اکای ادیب جون. اکای ادیب جون صبر نگیرد اخیر شما تو شده. او چه وقتی میری. تمام صبر گیری تو. اکای سوپیدین بیا خود دیگر رقم میگه اکای جون. اما اکای ادیب هم دوریم. اکای سوپیدین یا رقم نمیگید اکای ادیب جون هم دوریم. یا نه. اکو اختیار تا دو تا بگید دو تا اکو. و اگر یا تا بگید اکای ادیب جون خوب میشه. یا تو دنبالیش نکنی میری. اکای صبر جون شش اخیر در اکای تبکری. اکای صبر یا تو دنبالیش نکنی اکای تبکری میری. آن اکای سوپیدین اکای مهاجر جون خوشان اکای جون تا اکای سوپیدین یک هفت اخیر 1000 آد نوناکا 1200 داشتی. رفتن درچی. اکای فیردوس رقم 3 و رقم 5 3400 جمع 3600 7000 میشه 6800 روبل اکای فیردوس. بریم درچی. اکای حکمتلو رقم 4 اکای جون 500 داشتی 400 اوناکا. بریم درچی. اکای شروخ رقمی 2 اکای شروع 100 روبل دیگر نکا میرین دالشی. اکای صبر رقمی 6 اکای صبر شیرپالانجو 300 پارت 200 دیگر 1 2 3 4 5 6 اکای ادیب جون میسین خوریشان نوبت تا اکای جون ما میسیم اکای جون ما 3000 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 300 پافت اکای صبر جون 200 نوخی چمپل ایمان. رقمی 6 رقمی 2 21 رقمی 3 21 پرید والا 200 روبلی اکای صبر 6 اختا 300 پافت 200 نوخی نه. رقمی 5 میرین والا 200 رفتن شیردار صاحبو رقمو میرین 1 7 6 5 درovat میرین. اکای سوپیدین شیرپایان 600 روبل اکای فیردوس 6600 روبل 6600 اکای صبر او میرین زرگیرا او شما اکای جون ما همدا بوردوری و همدا پیشروی خواهونیم. بله والا دروارد اکای صبر دروارد اکای فیردوس دروارد اکای سوپیدین دروارد 1200 دیگری اکای صبر او شدیم. بله رقمی 3 داوره 3600 یا اکای ادیب جون با خیلی 500 پارت که اکای جون ما میرین دارشی 1200 روبل او شاز دیگه میگیم 1200 کاش او شاز دیگه یوم باشه شما اکای جون ما همدا بوردوری همدا پیشروی خواهونیم. او میگه شیطانگو دل برام از زمین عجب گلی نازنین. خود هوا اکای جون 500 پارتگی شینات اول خودشان طرفان میشن بریم. رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 1200 دیگه او شرکای 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 20 ولادرو مرحمت دوش 3 برکه 600 روبلی 2 3 برکه 600 روبلی دو نشون داره رقمی 3 میریم. اکوی ولادرو میدونیم برای 600 روبلی میریم اکای جون ما هم کسخ شما ده کو اکوی 600 روبلا کتو لیگندا کتو گانگستر کتو لیگندا 4 دروما اکای حکمتلو 4 درواردا اکای حکمتلو 400 دوشی 200 رکت میکنه شیرنا میریم 1 7 6 5 اکای فیردوس 5 درواردا 6000 اود اکای فیردوس بریم. اکای سوپیدین یک دروارده اکای سوپیدین او میشه شیرنا بریم. اکای صبر 6 دروارده 600 پارتن شیرنا 7 کی بگیره اکای سوپیدین 7 هم گیریتن یک ها باشه اکای سوپیدین 600 اکای سوپیدین 600 اکای صبر 600 اکای مطلب 200 پارتن ویگریش 3600 هم درما ویگریش 3600 میرین دالشی. او میگه شیرپالانگو همدا بورد وری و همدا پیشای خونه
بریم شوری پالانگو عدیم رکت تشیدن بگیم و کلتا را کشیدن بگیریم کم 300 آش شوا نزدگی در یونبو شوا یک تیر دیگه برو شما بریم 3 و 600 شما نکجانی ما ها کجان دوره اکا یک مکو دوره بریم کجانی ما عبود سربالا ماشین هر کی ما را از تو جدا میکند ای جان میگه تو اکا صبر اکا ساش پلوش اومد اکا صبر پلوش اومد میره درشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 برین اگه اسمی برین گه بزن کجا اکای سفرجو خود اکای سبرجو پلو دومد 4 6 استیمی اوکی میگه اکای سوپیدین همجا اکای سوپیدین جون اکا سوپیدین همجا شیرنان اکای صبر اوشنی او تمام کفال با پارت کجا اکای سوپیدین یک هفت 600 پارتویا اکای کاتوجو خد 200 پارتو اکای صبر اوشنی اکای فیدا 6000 میکفال با کجا اکای سوپیدین میکفال اکای تشکی 2 3 500 اوکی 2 3 اکای فیدا جون جواب اکای 2 3 500 اوکی شیرنان کوام اکای ما جواب تا چی میگوید گابه دا کس میلیوز بکفونش 2 3 2 3 اکای فیدا جون جواب ما اکای نگفتای 2 3 نگفتای میره مگانی رقمی 3 دا رقمی 4 12 رقمی 5 دا رقمی 6 20 دو توز خطی 6 پای رقمی 7 20 رقمی عدیم 21 رقمی 2 21 1800 روبلی بی برا وارا 1800 روبلی رقم یک رقم دو وارا که 1800 رقم دو میریم کوی وارادرو کیا شیر پالانگو اکوی وارادرو کیا شیر نه اکوی وارادرو یگون کس هست دواره 1800 روبلا 4 دواره پاس 6 3 5 7 جواب میتیم 4 6 پاپ میگیریم گفتای آنها اکای صبر انتخابی خوب کرده 4 6 گفتای پاپ میگیریم اولو خی پاس کنه اکای شروع جون پاس کنه پاس اکای شروع دا اختن اکای فیردا جون جواب تا جون 3 و 5 اکای فیرداست تمام اکای شروع جون تمام значит اکای صبر اکای فیرداس 5 درو واردای اکای فیرداس 6000 داشتی 4200 میریم اکای یک مطلب اگر ایستمه که 64 پاپ اکای سوپیدین 7 درو واردای اکای سوپیدین 2400 اکاجو راکت کدام میگه شیرنا این ای بچا بودروین 64 بودرو باخدو اختیار دکاو میریم وی اگر همه بودرو بده چانس بشه رقم سی اگر خالی نمونا اگر رقم سی هم خالی مونا میریم از 4 و 6 پاپ کی میگیره 5 ضربی 9000 میشه 9000 اگر 3 درو 10800 باشه چون همه پر شوا این اکای فیرداس 3 همه درو وارده همین 4 و 6 پاپ بودن همه کارتو پر میشه وقتی 6 ضربی 1800 10800 میشه همین 4 و 6 بودره 10800 4 و 6 دا پاپ نیست значит اکای مثلا میگه 500 تا افتای 4 و 6 دا پاپ نیست 4 و 6 دا اکای فیرداس چم اسیا درو وردن 4 و 6 پاپ درور 9000 ویگل شد نه ویگل اکای فیرداس اکای فیرداس چم اسیا درو وردن 4 و 6 پاپ درور 5 توقع خدمت 4 و 6 مدرو اکا قطعی اکا پاپ 6 گیر پاپ 4 و 6 میگه
این اکای صبر شش خوله پاپت بتون اکای صبر شش پاپت بتون 4 دقیقه خاص پاپ نیستای 4 دقیقه اکا پاپ نیستای وارا 1800 روبلی پاپ درو باشه مرحمت پاپ درو شرینا 900 بهش اکای محمد رقم پاپت بتون وارا شد رقم 1 رقم 2 اکای سوپیدین رقم 7 اکای فیردوس مایلش اول با اکای فیردوس odam یفتیم دا 6 اکای فیردوس اگر 5 3 گیری اکا جونی ما اما اکای صبر اگر رقمی 6 پاپ بگیرین 4 خولی به اونا 4 پاپ هیچ کنه میگه قطع اکای صبر خیلی 4 پاپ هیچ کنه میگه اکا جونی ما 10800 روبل ویگرش بشه ای اکای ما تو 4 تا پاپ نمیدونه اکا 900 روبل غلطه بچه 10800 ویگرش 5400 تومن غلطه میره نستای اکای صبر همجایی اکای سوپیدین همجایی اکای ادیب همجایی اکا جورو اکای صبر 6 خوله پاپت بتون اکای صبر 6 خوله پاپت بتون اکا اولی اکای صبر میریم اکای سوپیدین جون 2400 اکا رکت میکنیم با میکافونیم اکا جون ما 2400 600 جمع 1800 رقمی 7 2400 اکا رکت میکنیم اکای فیردوس 5 3 4200 اکای نبستو 4200 اوپش 6000 داشتی 6000 مینوسی 3600 میکنیم 2400 اکا اکای فیردوس 2400 5 3 چرا پارت راد نوی چرا پاپ میگیره اکای محمد 6 پاپ درو واردم اکای صبر خطا اکای ادیب 6 وجه پاپای خطا اکای ادیب چانس پارت 400 6 پاپ درو واردم اکای ادیب اوشنه اکای صبر 900 دیگه داره اکای صبر 900 دیگه داری چرا پاپ گیرم اکای محمد خطا اکای چرا اکای مطلب خودش گرفتای اکای صبر تمام همه پرش 10800 اکای مطلب جو 600 اکای تمکن شرینا اکای صبر 6 خطا اکای پاپ گرفتی خطا اکای ادیب 4 خطا اکای مطلب 4 خطا اکای صبر پاپ میره دالشی 10800 زدی او شاشه پالانگو بره نگونسیمی یک نشون دو رقم دیمری اکای صبر پلی خودم اگر او شن اکای صبر جون اکای صبر او شیدیم میریم دالشی بولشی منشی همه دا بوری همه دا پیشتوی 10800 او شوا بره نگونسیمی اکای سوپیدین 3000 پارت کرد میریم دل از زمین برداشتیم کفان رو سر میکنیم کارتر رو صبح کنیم 1 2 3 4 5 6 7 8 9 در 20 رقم یک نشون داد رقم دو بریم آن که 10800 برین اگونسمی شد پالانگو اگونسمی برین شروع او بگنه برین اگونسمی 10800 او شما اکادمی رو میگیم همه دا بوری همه دا پیشتوی خونیم رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 آن که میرم اکادمی ما یه بار همتون میفهمون ایالا گوش کنید اکادمی وارکار یک دو رقم دو کارترا کشیدیم اکای فیردوس 5 3 درو وارد اکاجون 2400 دوری اکاجون ما میره دالشی اکای سوپیدین رقمی 7 درو وارد 2400 وارد میکنی 3000 پارتوتی اکای سوپیدین جون 600 روبل دیگه اون اکاجون ما میریم سه رقم وجود کردیم رقمی 6 4 مون اکای صبر رقمی 6 قطعه اکای ادیب درو اکای صبر رقمی 6 قطعه اکای ادیب درو واردی 1800 پارت 900 میمونه اکای ادیب او میشه انا اکای مطلوب رقمی 4 قطعه اکای صبر درو وارد اکای صبر او میشه انا اکای مطلوب 600 پارت تمام 10800 زدگی او شاشل پالانگو یا بار دیگه برین اگونسمی 6 قطعه اسمی تو میره اشتی برین اکاجون ما 1800 بدون 10800 زدی او شواکا الحمدلله 6 4 اوکی اکای مطلوب میگه 6 4 اوکی اکای سوپیدین اومد اکای سوپیدین
Ака супидин акай шорух бра қатягон қатшер палан ягонзуми страховка бра. Акай супидин омад акай супидин. Кафон тамом. 6-4 окейш ашотер хшон. Ана акай сабр қатиш канамери акай шорух қатиш канамери акай фирдаус қатиш канамери ака. Нарави мекафон 10800 ош шава. Як кафон ке акай сабр гутай кафон мана мирам. Акай суп ана супидин гутай мана мирам. Акай фирдаус лажи гутай мана мирам. Ҳамин шара мехонам мекафонам. Гил да болай треза. Кас айвариш 1800 рубля могирид 10800 аса гуш реза. Кимера рақами ҳамин диққати ясми як ҳаст бирава. Диққати ясми кимера мекафонам. Рақами диққати ясми. Акаҷоно диққати ясми кимера. 6-2 ке гута акай ана 6-2-4 кадоша қабул мекунӣ. 6-2-4 ҳар диққати бира охака. ҳар диққати акай шорух. Ака шорух ҳар диққати бираи бира. Мерин страховка мекунӣ ака. А ҳеҷ чо мана гая дахид ака. Хоз ами ака ҷавоб шуд я. Акай шорух қати ҳам 6 ҳам қати 4 мери ака ҷон. ҳар диққат тамом рафтем. Рақами 2 тамом ҳар ҷо окей шуда 22 рақами 3 20 рақами 4 21 рақами 5 ау акай фирдаус ош шава тринка рақами 6 уже за 2 тур гомага 21 рақами 7 12 рақами 1 10 акай фирдаус 10800 рубл ош шава ака ду рақам дурвараг буд. Мерем далши бозӣ простой давом метем. Ау акай сабр да бозӣ простой пафтор ака ҷони ма. Рақами 6 пафтор ака ҷони ма. 500 мерем рақами 6 ош шава акай фирдаус 4 пафтор. Ҳаво акай ва ҷо 600-700 пафтор мерем. Як ҳафт пафтор 2 акай шорух пафтор рақами 3 5 пафтор мерем. Акай сабр рақами 6 пафтор ака ҷони ма ош шава ака мегирем. Мерем ҳамада бурдвори пешави 6 7 1 2 3 4 5 6 рақами 6 акаҷон пафтор мерем. Ака адибе навбат хита рақам худаш мекунам. Ака супидин 400 рубл акай фирдал шепан 10400 дар ҷамъи 10800 як калкулятор бурма ки мерем 10800 ҷамъи 2400 13200 13000 од мемонад ака мерем. Акай матло 700 ракета акай шоруҷон акай сабрҷон ракета мекунем мерем. Акай матло акай сабр мепартоем бозия давом метем. ош шава акай мегем ош шава 10800 ба се клинкаш зад мешидай да акай шорух ҳамон шикаст. акаҷон ракета шерона рақами 6 акай сабр клинка рақами 7 21 рақами 1 22 рақами 2 21 рақами 3 найдам акаҷони ма мебинем шуда рақами 4 20 оз мем акай матоҷон рақами 5 да рақами 6 за рақами 7 мерем ку дуруш дорем хина мода 6 за рақами 7 мерем ош шава мегем акай масета да ау мегем шел паланго ҳамада бурд бори ва ҳамада пешрави хонем акай сабрҷон ада карта за акаҷони ма омада акай матло акай сафар плотман мегем шерна гамес акай сафарҷон 200 дош карта зад акай матоҷон 300 дига дорӣ мере далаши ош шава акай сабрҷон ош шава акай на ош чиро шава чӣ гуфтӣ акай адиб ҳамиҷа акай адиб 7 1 2 3 4 личак ин акай личак 4 личак бошад акаҷони ма изорчата кашидем ош шава акай сабрҷон гуво 200 дош карта зад 700 рубл демон ака акай шоруҷон акай матлоҷон 300 рубл дига ака 700 минус бидӣ 1000 пафта 1300 дош акай 13000 дошти 12800 акай фирдав акай супидинҷон 200 рубл дига ака мери далиши ау мегем шерпаланго рақами 7 10 рақами 1 12 рақами 2 10 рақами 3
20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 22 تا اکای شاروجان خوشم اکای من هزار رما اومدی بازی کردی دبر موندی اکای ادیب اکای جواهر همجاین اکای ادیب جان همجا اکای ادیب جان اکای جواهر همجاین 6 زد میرم رقمی 7 او شما میگیم کو آدمای بین ای مردم رقمگیر کیان اکای شاروجان خوشم اکای من 6 زد میرم رقمی 7 او میگه شیطانگو زنده باشه شیطانگو همه دا برد بوری ما پیشروی خونه اکای ما رقمی 2 کی میگه آدمای بین ای مردم هفت رقم گیرو 6 7 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 میره دالشی اکای مطلب تو درا بگی تمام کام نیست اکای سوپیدین او اکای فرید انا فیرداوس 12600 اکای مطلب 2 4 او میشیم اکای شوروجان خوشماده اکای سابوجان 1200 روبل دیگه رقم 700 داشتید شما در کجای ما رقمی 7 رقمی 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 ترینکا او شاکا 4 22 5 10 6 20 رقم 3 او شاکا رقم 4 می اکای متوجه هر رقمو پاپتو شدن بریم او میگیم گلا او تا کردن 200 اکای فیردان او شاکا بریم اکادمی ما همه کسا شما شکلانگو زنده و سربالا باشه یک هفت پاس کرد اکای سوپیدینجو آن اکی بیسته که 4 رقم خوری شد برسیم اکادمی ما اکای سوپیدین اکای متوجه خوشان اکادمی ما پاس شد 3 و 6 و 5 دوازده تمام برسیم اکادمی ما اکای سوپیدینجو اکای متوجه خوشان شروع نه برسه چخ قدم میگیرین یک هفت 2 4 خولی اکای فیرداس 12600 بود بریم 12600 جمعی 800 karta zad 13400 میشه از مینوس نکردم اکای 13400 obshi یک بگیر اکای مطلب اکای مطلب یک بگیر میشه نه تمام میریم درش اکای مطلب یکی خوله اخیر اکای تمکنیم میریم جوشی باشه زهرم حیران 6 3 5 1 اکو 7 2 4 مرحمت 7 2 4 رقم گیرو اکای صبر خیلی 1200 دوری میریم اکای مطلب اکای قدم میگیرم اکو 7 2 4 اکای فیر داوس رقم 3 و رقم 5 روز گذشت اکای 13400 دوری به مینوسی به هیچی اکای صبر رقم 6 اکای 1200 دوری به مینوس به هیچی اکای حکمتلو رقم 1 راکت هم کنا میرین درشی اکو 7 2 4 مرحمت من یاسین کا پارتوی کنم من یوز افشی سیتنا پافتم ششتمو odamı budam 7 2 4 ama bak همیشه بوشان خوبه دا 7 2 4 شروع اکای مثلا 1000 پارتن انا تو 1000 میمونم خیلی به مینوس به هیچ کی کنه کارتا پر کنیم اکو میدونیم 7 2 4 شروع مرحمت میکنیم اکجونای ما رقموی 7 2 4 رفتن شیرپالانگو 7 2 4 او میگیم 4 هم بگیریم در که مطلوب 4 هم بگیریم در کجون 4 هم که بگیریم در کجون رقم 1 4 اخلاقه میریم همه دا برد بولیم و همه دا پیشیایی خونیم او میگیم شیرپالانگو میداریم اکجونای ما میداریم 7 2 4 شروع رقموی 7 2 4 گرفتن 7 2 میگیریم بوزی میکنیم شروع میریم اکجون رقمی 7 درم میگیریم اکجون 7 درم میگیریم زنده باشین شیروی نار زنده باشین همه کسا خوش آمدین 7 2 مرحمت میکنیم اکوی ما 7 درم میگیریم میریم گل دعا تا کردیم کفون سا کردیم گل برما از زمین عجب گلی نوزنین دید که وزد تو از بین باز درمت بر زمین زنده و سربلند و خانواباد بشن کجونو همه کسا خوش آمدین کو اکجون ما رقمی 7 رقمی 2 اکجون ما رقمی 7 رقمی 2 مرحمت میکنیم اکجون رقمی 7 رقمی 2
همین اکای جلاد نیست چیدی اکای برا بوزینگارم بود بخدامه اکای جلاد کشش بوشا اکای تیکر خیلی میداره بوز میکنه اکای می هفت دو میدارم اکای جانوی ما او میگیم اکای رقم میگه اکای مثل من یک سیلکا پارتون بچه را دعوت کنیم با کاری خیلی هست تخفیل دیگه با کاری خیلی بومونم بوم میدم اکای جانوی ما رقم میگیرن شیر پالانگو بچه های رقم میگیره که جوش شدن این شیره نه هفت ده گلت سبز و روخت زیبا باد و سبزه به ناز می آید محرم ناز می آید ای اکا جانای ما هفت ده خالی ای سبزه به ناز می آید محرم ناز می آید بدرویم اکاها رقم گیریم مرحمت اکای ما رقم گیریم من از شما عصبی کردیم میدونیم رقم میگیریم با اخدام وارد 10,800 کیف ها گیریتم با 3 تا کرول پریکین زده شی ما گفتم رقم 222 گفتم 22 میزنم وارا میشه گفتم که نه دروغو رو آب برای یه نمودی که زدش همسایه تو مگر کوری که نمیبینی دردهایم همسایه تو مگر ترکی کوچه کردی که موندی تنهایم دیوانه تر شما دیوانه تر به مه نظر میکنم و مهزی من هزار دیوانه تر اکای رقمگیر مرحمه هفت دو شعر نای ها بچه چوی خیشی با بر وقتی رقموی هفت دو میدوره مکجانو هفت دو را میگن شعر نای گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز آمد بر زمین میدوریم شیر پلنگو سرگرمی تو میگه میریم شده بازی به این دل شش پس ای بچه ها اکل سم روز بودم جوابش بوز کنیم هر پس وقت اختیار شش پس بنز اکل پول طرف پنو شدن اکل جانی ما اختیارت نه اکل سم جان خوش اکل جان بنز اکل جان پول طرف پاتم 1200 دلار اکل ما او میگه شیر پلنگو همه بود بوری و همه پیشتری 7-6 خورشید با جای پولشا خورشید بریم اکو میدونی شیر پلنگو رقم میگیریم اکل جانی ما اکو رقم گیراتیم 7-2-6 حاجی بوزینگا رو میاد نه مردم سال من 8-40 تا اکل صبورجا یا ما اخیر مینوس نکنم چه 1300 میشه خکا جون 700 باشه کارتا زد 1200 میشه که جوی ما 200 میشه بعد دیوار رقمی 13 رقمی 3 و 3 تا تو زد چه که 1300 شد نه التماس نمید خطای سونا کنم خطای التماس داره که جوی ما اون که کلمه کلی کامپیوتر لوگو چی کاری کردی دادم هست من یاد دیونا آخه اکای صبرجان 200 داشتی کارتا زد 700 شد او اکای ماتوجو گامنیست اکای الهونجو السلام علیکم و رحمت الله و برکت خوشم اکای ما 200 داشتی کارتا زد 700 شد بعد 700 با کارتا زد 1300 میشه اوگوش کو اکای صبر 1300 میشه 1200 میشه کارتا دا وجود اومد بعد زدگی رقم میشه واسه تو زد اکای ما درا بگی اکای الهونجو درا گیریتای ما خطا مینوس نکردم خطا مینوس کردم اکای فیرداوس گفتم از ادامه نیستم با مینوس میکنم میرن داشتی правильно акай сабурҷон ин акаҷони ман зачем ман нохи фаҳмидам 7-6 холе акай илҳонҷон хушон шена ако марҳама рақами 7 рақами 6 7-6 ҳамагири шера 7-6 мерен далиш акаҷони ман рақами 7 рақами 6 чӣ гап шуд ҳеҷ акай шорух бозиш дадум 7-6 холе агар рақамоша акай сабур биё 6 ҳамаги бозӣ ки мухӣ ор беку сабур пас мекуна акай сабур пас мекуна акай сабур اینا آدما پرشن بازی میکنی یا پاس میکنی اکای صبورجون
акай Самир суб бахай. ака Самир суб бахай. набошам ара не бози прасто ака шурух мекин акаҷон. бози прасто акай Самирҷон хушон ака. акай шурух 7 шаша бигирам пулома. надам акай илҳомҷон. омада акаҷони ман омада шена. я рақами бигирам бози кинем акаҷони ман. акай Самир гуфта шаша мегирам. акай шурух я рақам хеле бози кинем шерина. ҳама каса бози кинем. я рақами гире бози кинем охи. тамом 6 акай Самир 7 акай шурух. ракета мекинем мерем акаҷони ман. тамом акаҷон ракета мекинем мерем акаҷони ман ракета мекинем. мерем далшиш. гиритан ҳама пул шуд бози сар шуд. бози сар шуд. акай шурухҷон ракета мекина акай Самирҷон ракета мекина пули акай ман мепартом. мерем се зара буда рақами 4 картора мекашем. ау мегем пули ама акай партом. бема ҳами акай зан занам буфаҳмам ки ҳами акай кумара ё девона мекина кадом рӯз. мерем далшиш. ҳама акай девона мекинам. акай Сафарҷон. алло. акаҷон гӯш кун. 200 дошти? Правильно 200 дошти? Правильно акаҷони ман? карта зад правильно акаҷон? мешава 800 меша карта дар бозӣ медура 700 правильно ака? баъд дигар бу карта зад правильно ака? 1300 меша дар бозӣ медура 1200 мемона ака? дар бозӣ медура 1200 мемона акаҷон? бо чӣ ака? Чӣ шакл хатои акаҷони ман? баъди дуромадагӣ рақами 3 та охира ба 3 туз дад. илтимос акаҷони ман дар акаун ман кор надорам барои 100 рубл фуреб мекунам. ман 100 рубл дам як худ мегирам ака. Чӣ тира фуреб клиенти пассиони ака? тамом акаҷон 10000 та ҳозир ракета мекунем. бинавис акаҷон илтимос ҳамин соғуктос махтон туғри кинем ба ман қаҳр мекунам ман дуруғ мебурам ба худо. ман ака кор надорам 100 рубл фуреб мекунам ки ман худи гирифтагим 100 рублаи худаш. ин акай Сафарҷон 10000 та биги шена. ин ака қариб дар акай Сафар 10000 рӯ кунам. бахудо қариб дар акай Сафар 10000 рӯ кунам. акай Сафарҷон 1200 рӯ кардам. акай Фирдавҷон бунас 10000 та рӯ мекунам. мерем акои ман ҳамада бурборӣ. ау мегем мерем. се зад ай рақами 4 мем бозият давом метем. ҳама каса шумо шекараҳо ҳамада бурборӣ ва ҳамада пешнаи хонем. дила дао тар кардем кафон кафон сар кардем шӯна. зинда боше рафтем. рақами 4 5 6 7 1 2 3 4 5 6 ҳоп 1 2 3 4 5 6 7 1 2 3 ака Фирдавс бунавис 10000 та дел мекунем 10000 та мекунем 3400 3200 мемона. акай ана Самир акай Самир рақами 6 ракета акай Масоҷон 800 мемона. акай Илҳомҷон рақами 1 900 мемона. акай Шорух рақами 7 акаҷон ракета мекунем. мерем ку кик партов. акай Самирҷон 500 пафси 400 мемона. акай Шорух 500 пафси 400 мемона. акай Илҳомҷон 1000 пафта. мерем акои як та пули ама акай пафс ма бозия ба 1000 сар кунем. акай Фирдавҷон ма китоби гир як сахаш менависам ё мекунам. не дар акай Фирдавс ака ама то ака номо то партов. ман ном фамилия тра уна шобра азё кардем ака. я мына акои ма бояд тоза кунем. ой блин акай Илҳомҷон рақами 2 бахшиш. акай Илҳомҷон хеле рақами 2 шена. акай Фирдавҷон 10000 та биги ака. ин ака 10000 бурафт. ошу чава. я бор дига акай Фирдавс 3200 мем. акай Сабир рақами акай Самир рақами 6 400. акай Масо 1 4 800. акай Илҳомҷон рақами 2 900. акай Шорух рақами 7 400 22 сух. кадом 22 сух. мерем дар шакаҷои ман. бозӣ нав саршуд хеле рафтем рақами 4.
20 рақами 5 акаҷонои ма 20 рақами 6 акаҷонои ма 20 рақами 7 шерпаланго 20 рақами 1 акаҷонои ма 22 рақами 2 шерӯна 20 рақами 3 акаҷонои ма 32 се оша рақами 4 мерем омад ошу чавакаи фирдавс рафта бошад мерем ҳамада бурдборӣ ҳамада пештави хоҳони шерпаланго зиндаву сарбаланду хонобо бошем ау мегем ара мегум давара 22 гяратис буромад ба се карор се зад рақами 4 рафтем ба се карор задаше вақтдо мерем ҳама каса хушма акаҷонома зиндаву сарбаланд боше шерпаланго ау мегем 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 бо 22 босу мерем акаи шорух шерпаланд 300 рубл акаи илҳомҷон шерпаланд 800 рубл акаи игматоҷон 600 рубл акаи сабр самирҷон 300 рубл акаҷонои ма акаи фирдавс 3600 рубл ака 3200 дошти мерем акаҷонои ма рақами 4 рақами 4 11 рақами 5 рақами 5 12 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 20 рақами 1 рақами 1 21 рақами 2 бош акаҷонои ма 11 рақами 3 акаҷонои ма 20 ана ки мерем акаҷонои ма 21 20 пари 12 11 рақами 1 ба 21 ошава рақами 2 мерем акаи амир ҳамза алейки салом хушом акаҷонои ма акао ҳама каса хушом шерпаланго як за рақами 2 рафтем хушом акаҷонои ма зинда бошем ошава рақами акамегем акаи илҳомҷони ма дигар чӣ қил чиёб акаҷон тор борон сада хела саломатиё ҳама тинҷ ака як рақами 2 рафтем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 мерем акаи шорухҷон 200 рубл акаи илҳомҷон 700 рубл акаи игматоҷон 1000 акаи самирҷон 200 рубл акаи фирдавс 3400 рубл хушомада ҳама каса рақами 2 2 22 рақами 3 11 рақами 4 11 рақами 5 20 рақами 6 11 рақами 7 акаҷонои ма хушомада акаҷонои ма 11 рақами 1 акаҷонои ма 20 рақами 2 ошава ака рақами 3 мера акаи илҳомҷон мегем ау мегем ошиҷон шад 2 зад мерем рақами 3 зинда боше шерпаланго акаи илҳомҷон офарин мерем хушомадан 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 накунун гули барома азанин аҷаб гули нозанин дӯсти вазато азина бозам базанин акаи мавлон салом алейкум хушомад акаи мавлонҷон ака мавлонҷон хушомад акаи илҳомҷон гуфта офарин спасиба спасиба акаи мавлон хушомадие обод бошен берем далши акаи шорух 100 рубл акаи илҳомҷон 1200 рубл 700 дошти акаи матлоб ана 1000 дошт акаҷонои ма 800 рубл дигар акаи самирҷон 100 рубл дигар акаи фирдавс 3200 рубл дигар акаи мавлон чиёб акаҷонои ма акаи мавлонҷон ҳозир мешава акаҷонои ма сабр мекунем рақами 3 10 якум оча хил рақами 4 20 чӣ гуфт акаҷонои ма рақами 5 20 рақами 6 20 рақами 7 10 рақами 1 22 рақами 2 варадро есть кто-нибудь 22 рақами 1 рақами 3 варака 300 рубли рафтем як ду тоиз як ду варака 300 медонем шерпаланго акаҷонои ма вара медонем 300 рубла мерем акаҷонои ма ҳоли мешава акаҷоно ҳама каса хушомадем 4 ҷош да ана ҳа 4 хати боз накунем 4 3 5 мерем акаи фирдавс 3200 дошти 2600 рубли дигар акаи ҳикматоҷон 500 рубли дигар мерем 6 пас давара 7 6 7 пас 7 6 давараи 300 рубла ки мегирад шерпаланго рақами 7 6 давараи 300 рубла акаи сабр 6 айхидр 300 метартон шерна 7 ки мегирад шерна рақами 7 ана ки як нишонда рақами 2 мерем 7 акаи мавлон тамом акаи сабр 300 акаи мавлон 300 1800 ошава ҳама дурома ана ки рақами чанд нишон дод о дод рақами 2 зада айсе каштаген зад як нишонда рақами 2 мерем акаи амирҷон ҳама пули шишена зарагира ошава 1800 рубл мерем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 акаи сабр акаи мавлон акаи тамеке мерем 1800 зади ошава зади ёнбош чавака мерем
خوش آمدین. اکای صبرجان پرتویم، اکای مولانجان پرتویم ویگل شیرپالانجان 1800 زدی یونبوش شود، نه زدی آش شود. زدگی در آش نه، زدگی در یونبوش میگیم. بریم دلشی. اکای صبر، اکای مولان جوشی، اکای صبرجان. اکای صبر، اکای مولان، اکای صبر، اکای مولانجان جوشی شیرینا. جواب میتیم. شیرپالانجان جواب میتیم. اکای صبر پولش اومدن. اکای مولان خیلی جوشی اکاجان ما. مولانجان اکاجان جوشی. اکای مولان پولش اومد 1800 کسی بزن اوشا خراشو. گلا دا آوردن کافون سر کنیم رفتیم. رقم 2 اکای صبر اومد شیدا. 11 رقم 3 10 رقم 4 اکای صبر اومد اکای صبر 21 رقم 5 20 رقم 6 اکای صبر همجا کجون اکای صبر جان جواب اکای صبر کافتا کا فرما کجون چا اکای صبر اومدیم رقم 6 12 3 توز پلی 6 پلی رقم 7 توزی دیل مونده 10 1 11 رقم 4 21 کاتگوری توش اوشا میگن دالشی بولشی میشه 1800 رو اکر میگن همه کسا شما شیرپالانجان زنده و سربلند باشین میرین دالش اکادمی ما همه در بازی ترقی جوش کرد اکای مولانجان اکای امیرجان اکای صبرجان حاضر میرسن احتمال با خلو میشن بازی میکنیم میرین دالشی در بازی ترقی همه جوش یادرنده میرین اکادمی ما همه کسا شما چون اکای نگمتلو اوشی شرافتی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 بریم اوکی کنیم اکای شروع او اکای الهامجان 1100 اکای نگمتلو شیرپالان 2100 روبل دیگر 500 داشت اکای سمیر او اکای فیردوس 2400 روبل دیگر کرد میرین دالشی رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 4 اوشو که اکای دالش رقم 5 لایک اکای شروع اکای صبر اکای شروع اکای سمیر پافتوی شده اکای شروع اکای سمیر پافتوی چوزر نیم اکای 5 کو اکای ما جواب میتین پافتور رفت هر دکو پافتور داد میره مکادوم عادمی راکت تشیدن میگه شده میره همه دا بور بوری شما در اکادمی ما زنده باشه 4000 پر اکای 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 میره دالشی اکای شروع راکت میکنه اکای الهامجان 1000 او اکای نگمتلو 2500 دیگر اکای سمیرجان راکت میکنه اکای فیردوس جان 2400 داشت 2200 روبل دیگر تو اکادمی ما راکت میکنه شیرینا میریم رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 6 اوشا رقم 7 میریم اکای ما پلوت کنه باشه اکای شروجان ما در پلاکا میریم ششک زد رقم 7 میریم اکای شروجان 500 پاره 300 400 خود برا 300 دلار او میگین 6 اوشو شوا اکا نه کنیم اکادمی ما شاره ابو میشه اکادمی کی میریم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میره دالشی اکای فیردوس شیرپالان 2000 او اکای صبر سمیر شیرپالان 400 پلوز نپافتن اکای نگمتلو شیرپالان 2500 داشت 2300 اکای الهامجان شیرپالان 900 اکای شروجان شیرپالان 300 میره دالشی میره کم مهدر کدنکز پول نمیاد اکادمی ما 400 رقم 7 21
رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 32 آنها رقم 5 20 رقم 6 10 4 میون شکست رقم 4 زد 1 میون شکست رقم 5 برین 4 آش شاکه بگیرید شما در اکادمی ما آباد و سربلند و خانواده باشین توی در این خانه مبارک شما اون میگه بریم گل بر ما از زمین عجب گلی نازنین دید که برای خود افزد موزدانه بر زمین آباد و سربلند باشه اکادمی ما همه کسا شواده گل دعا تا کردیم که فوتفون از سر کردیم اون میگه شوی پرانگو همه کسا شواده رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 برید اکای شروجون شیپان 200 بود اکای الهجون شیپان 800 بود اکای ماتا 2700 بود 200 اکای سمیجون 300 بود اکای فیرداوجون شیپان 1800 بود گاکا برید دالشی رقمی 5 رقم 5 10 رقم 6 شیپان 21 رقم 7 شیپانگو 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 هفت او شاکه شروجو من درچه رقم 1 نکنه ساکه شروجو پرپوتال کار چون را هفت درشی هفت زن وی رقم 4 زنده و چه شیپانگو همه کسا خوشاده او شامگیم آره کم بریم هفت زن رقم 1 روز بگیم برید درشی باید در 1 مقالتی در 7 مقالتی آره اکا شروجون 200 700 شیدن اکای الهانجون اکادمی ما 700 شیدن اکای متاجون 2500 اکای صبر 200 اکای فیداجون 1600 روبل دارکم به دارشی رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 12 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 برای درها مرحمت 200 بروی رقم 1 5 7 برای کن 200 برای میدون شیرپانگو بریم کوک میدونم 4 اکای مطلوب 4 درو وارده اکاجانی ما بمونه 2300 اکای الهانجان 2 جاش نمیدونه خواهی اکای الهانجان اونه 500 اکای 6 اکای سمیر او اکای فیرداوس 1400 میره دلش همه دا برد باری و پیشنوی خواهونیم او میگیم یک نشون در رقم درفتیم 1200 رو آش شاکس میدنم خوشم آدم شیرپانگو خوشم آدم گل دا آو تا کردیم که فوتفون از سا کردیم زنده و شش شرینا او میگیم یک رقم ده گل سبز و رو خط زیبا با دلفتا بناز میایم محرمی میایم بیا هر جا سفر داریم گلی جان سبزه بناز میایم محرمی میایم الکی اکادمی ما رقم 1 رقم 2 میره شرینا 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 برین درشید کسی زد 1200 آشا اکادمی همه دا برد بوری همه دا پیشنوی رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 یا توز نبرومد 22 رقم 6 10 رقم 7 20 رقم 1 12 اکا بو رقم 5 آشا رقم 6 رقم بسیگیریتیش او میگه اکای سمیجون 6 پاختره شیده 500 میره با رقم 6 آشا اکا میگیم اکا سمی 5 پاختره 6 پاختره کجایی ما 500 میره با رقم 6 شیده از دینگه آشا 1200 اکای فیداس میگیم همه دا برد بوری آشا اکا میگیم همه کسا شما اکا ما تا اکای معلوم خولشی نیست نه تیزیست برا جون رقم دت اکادمی خولش اکادمی ما شیوان اکای معلوم شده صبر میکنه بشه اکای فیرداوس 1400 2400 رقم دوازی اکای صبر شیپا اکای سمیجون پافتور اکای سمیجون
میپرسم اکای 100 میلیون اکای مطلب جون 2100 اکای الهام جون 400 اکای شروع جون 600 بریم دارش رقم 6 رفت ندیدم اکای جون ما 20 اکای سمیر 100 روبل دیگه دارم اکای جون ما بریم دارش رقم 7 10 رقم 1 22 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 خوکی خنک رقم 1 زد رقم 2 بریم او شا رقم 22 او کوهی باید بگم میگن که رقم 1 نمیزنه یه نمون بزنه که دام میگیری آنها او شا رقم بگیم دیگه که همیوز رقم موجود 3 رقم دوست 1 7 6 قطعی چند سوال بود کرد 7 6 میزنه یک یکم موناد داره او همون یک توصیه بود که هست رقم بریم اکادمی من همه برد بوری آدمای پایان ما از کلاه‌های بلند میگم با ما پس نمیزنه نگو پایان من 10 با اکای کمی نگو آدمای پایان نگو شیخ اکای شروع 500 روبل اکای الهام جون 300 روبل اکای مطلوب 2500 همه اکای الهام کلاه‌های بلند نه که اون از کارت 2500 اکای سمیر او اکای فیردوس 2200 نه دالشی رقم 2 رقم 2 20 پادیا بورزا دا اکای الهام جون رقم 3 10 چشمش کنن چی یک کبرازاد رقم 4 11 رقم 5 21 رقم 6 12 رقم 7 10 رقم 1 21 پاری وارا 300 روبلی 5 1 وارا کالاکاجور ما 300 روبلی میرم اکوی وارا درو کو میدریم 4 2 میدرا خای میدارش اکای الهام جون مورا اوش نونا اکای مطلوب مورا 2200 اونا اکای فیردوس 3 میدرا خای اکای فیردوس 3 بدورم 2200 داشتی 7 پاس افشی وارا دادن دروش 3 اکای فیردوس بدورم 1900 اگر بدوری نداری خب 2200 7 6 کیمه یا دواره 300 روبلا اکادمی ما 7 6 دواره 300 روبلا 7 پارت داد اکای محمد 7 خدد 6 ما میدونم اکای تیگر اکای مولو 6 خدد اکای مولو 6 اکای محمد 6 اکای ما دو گیرتش اکای تیگر جون اکای مولون دا اکای تیگر جون بیو اکای از خولیش رقم بتون ها 7 تا گیرتگان زاش اکای تیگر 6 خدد اکای تیگر 6 خدد به رقم میکنی اکای مولو 7 تا گیرتگان 6 دادم دا گیرتی اکای مولو 6 دادم دا گیرتی اکای اوزی دو دادم 6 رفت اکای تیگر بابوزی پراسو اکای مولو اکای اودان خطی اکای محمد اکای تبکمی میریم وارا اکای 5 اکای 1 اکای تیگر جون شول اکای ما سوزی خوب اکای جون سلامت خوب هم اکینجا اکای تیگر جون میریم دانشی بولشی میشی او میگیم شاش 1 2 3 4 5 شاش 1 3 4 5 شاش 1 2 3 4 5 میگیم کی پول پارتو مایل بیس پرابلم تا اکای مولوجو خیلی رقم نداره دوباره شینا خونیشی در تینجا که خدا زنده باشه که دیگه حالا که میریم اکای فیردوس 1900 اکای الهام جون او اکای مطلوب 2200 اکای تیگر جون 800 پارتو اکای محمد 600 پارو 300 میمونه رقم 7 اختاکا زراگیر اوشا 1800 رقم 6 اکای تیگر رفت رقم 6 10 رقم 7 ناره 22 رقم 1 32 رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 خوکی خنک رقم 5 بود رقم 7 رقم 1 میریم اوشا رقم میگه اکای فیدا اکای محمد 2100 شده است سه گام داشتیم 7 میریم رقم 1 بوزا دوام میکنیم هم در بودی پراسوی جوش داد اکای سمیر جون رقم 6 پافورا کردیم ما تمام اکای اونجا اکای سمیر پافورا رقم 6 میریم او میگیم اکای محمد 2100 داری رقم فول داری اکای تیگجاز فول میشه بعد یا اودام خطا کنه صبر کنه روز بشه یاکلی چاک اکای تیگجاز بعد اکای معلوم خطی نه اکای جون ما رقم فول ساکن رقم زمین رقم 6 اکای معلوم میته تمام اکای سمیر همجا اکای سمیر اکای فیردوس 1700 اکای سمیر جون همجا اکای جون
акаи матло 41 ана 2000 о акаи илҳомҷон 45 ракета мекунад акаи шорух 400 гадона мерем тамом гап нест магуна ман акаи мамаҷон брес мутай партум акаи маълон шаш мегири ака маълон туғра ака тигуҷо ма тра ягон рака негуфтам ака ҷони ма ҳамин хали мегӯ ма хафа мешавам акаи илҳом 100 намуна мерем акаи маълон рақами 6 мегири акаи маълон акаи маълон 6 ахир ракета мекунем мерем далши танҳо акаи маълон рақами 6 ракета мекунем мерем акаи илҳомҷон 1500 намуна акаи маълонҷон сираз ака ракета мекунем бозиам ман намекунем акаи тигуҷон рақам холишам навбат ихтар ака ҷони ма акаи тигирӯз акаи субидин доромад дая барои 1700 мазаш гирем 1002 рақам дурума назад як мутак пули акаи партому пулиамо акаи партоми шерина як секунд тинкофай 2100 шарои кунем шитоби бозӣ ба ман нашава мазаш гирем 2100 ака рафт мерем хай давом мекунем акаи маълон ҷо киҷо шидӣ акаи филуҷон 35700 акаи маълон ракета акаи игматоҷон 2000 акаи илҳомҷон 900 акаи шорухҷон 400 акаи маълонҷон ку акаи даваре 300 ҳама пур мешавад ака ҷони ма калон шуд гап мезан ака ҷон ягон барои калон шуд мегӯм така 500 рафт акаи маълонҷон 500 ман 400 ношедан рафтем бурд бори пеш равӣ 10 гап мезан ака ҷони ма рақами 2 11 рақами 3 22 рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 рақами 7 20 рақами 3 ошава рақами 4 мерем ау меге зинда бош акаи муҳаммаҷон пул гиза ака 1000 раҳмат ки меоям канал кам камо хабар мегир обод бош акаи ту медире бо қисам шем мерем ау мегем дил барма замин рақами зада рақами 4 мерем ҳама каса хушояд ака ҷони ма ҳар ки моро ёд кард аз умр бартадор буд мерем ака ҷоно рақами 3 зада рафтам рақами 4 ако лайка мезанем шепаранго лайка мезанем мерем далши ау мегем акаи шорухҷон 300 рубл дигар додам акаи илҳом 800 рубл акаи игматоҷон 1800 рубл акаи маълонҷон 300 рубл акаи фирдавс 2100 рубл акаи шорух ҳамин ту беғусл меои чӣ ғусл кардӣ пас бидро рақами 4 10 рақами 5 12 рақами 6 20 рақами 7 20 рақами 1 20 рақами 2 21 рақами 3 22 бо меонам 21 акаи илҳом мара мешканам саро вайно мешам 3 зад мерем рақами 4 ау мегем акаи фирдавс ошава ака рафтем акаи маълон кам ғусл кумудро оқиба то кам мегарди оки мезаниву ай бая акаи шорух офтоид акаи шорух мезаниву ай ак овозӣ кадан дар графи аки сураш ҳама хони ҷавон дар овозӣ шаки хасаби бара хамон бузан офис 3 зад рақами 4 рафтем 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 мерем далши акаи фирдавс 2500 акаи маълон шерпаран 200 акаи игматло 1600 акаи илҳомҷон 700 акаи шорух 200 мерем далши рақами 4 20 рақами 5 11 рақами 6 20 рақами 6 зад 6 чанд буд 322 бромад ку як минут ака ҷони ман як меса ки хатогӣ шуд чӣ хатогӣ шуда боша исправат мекунем як минут не тугра мерем 6 20 рақами 7 22 рақами 1 21 рақами 2 20 рақами 3 22 варадуро марҳамат 300 варадуро марҳамат 300 рақами 7 нишон дод рақами 1 мерем мерем далши ку сразу медурем сразу 1 4 акаи матло 2 6 медурем хай мерем акаи илҳомҷон 400 намуна
акаи ҳикматулло 1000 мемона, акаи маълум 100 мепартояд, рақами 5 акаи фирдавс ахтаи 5 5200, акаи фирдавс 2200, акаи ҳикматулло 1000, акаи илҳоҷон 400, акаи маълум 100 мепартояд. мерем акҳо задагира о шава 1800 рубл. мерем ҳама каса хушман шуд дуровард акаи фирдавс дуровардаги мекаса. мерем задагира о шава 1800 шуд. гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазато баромад боз баромад ба замин зиндаву сарбаланди хонаободшон кадуни ман ҳар ки моро ёд кард аз унш бахтидо буд. лайкинг мегем мери далши лайкинг мери ау мегем шерпаланго рафтем акаи 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 ку акои ака ки пул партов мекафон акаи маълум мекафон масала партов мере задагира о шава 1800 рафтем. гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз мин бозам аз замин ҳарашо рафтем. 1800 о шава задагира рақами 1 рақами 1 22 рақами 2 20 рақами 3 11 рақами 4 10 рақами 5 10 рақами 6 10 рақами 7 вара марҳама шерпаранго 7 22 вара дуруҳо 7 1 вара как 900 рубли ана ки ҷои ҷанга ҷои нанга ҷои варая вара медурем 900 рубли. акаи маълум пул партофти чӣ акаи маълум пул партофти чӣ акаи илҳомҷон дира дуровардай акаи илҳомҷони мо 400ро 500 мепартояд мери далши рафтем 6 5 3 4 ака фирдавс ку рақамон табуду акаҷони ман акаи ҳикматулло акаи маълум 500 рафт акаи маълум 500 омад худ 400 дорӣ вара шуд 900 туғрай 4 3 5 соҳибуш дуровард аввали 900 рубла акаи фирдавс 400 рубл мемонад 3 5 дома 400 мемонад акаи ҳикматулло 4 шахидаш медуровардай акаи ҳикматулло 4 дуроварди 100 рубл мемонад рақами 6 акаи маълум дуровард акаи маълумҷон айдими ракета мешин шеринар акаи маълумҷон 500 мепартоем акаҷони ман мерем акаи ариол решка ҳама дуромад як нишон дар рақами ду мерем бигӯш 5400 рубл алейкум салом акаи ариол хушомад акаҷон сози хуби ака саломатиё созтин ҳама дуромад акаҷони ман ариол решка як хати ясми ҳафта як хати ясми 4 хати ясми мерем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз мин бозама бар замин мерем далши обод бошем 5400 бурен ягон сumi охир худо ба шукр акаи ариолҷон алҳамдулиллоҳ акаҷон алҳамдулиллоҳ бо дуои шумо гаштем шаведа ана ки мерем як бор дига акаи фирдавс 35 дуроварди 400 мон акаи маълум рақами 6 дуроварди ошидем ака акаи ҳикматуллоҷон 4 дуроварди 100 рубл мон акаи илҳомҷон хай 500 мепартад мерем акаҷоно мекафонем виж 5400 бурен ягон сumi як хати ясми ки мера 4 хати ясми ки мера шерпаланго ҷавоби акоя бутен як қативу 4 қати ки мерава акаҷони ман яксими бурен ягон сumi акаи маълумҷона мера қатишка ягон сumi акаи маълум қатишка намерай акаи ариоли ки пешида чия ники навдора чи акаи маълум ади 6 қати 7 қати 500 ки мерам акаи шорух охир мия рақамш 1000 да бига рақам мерам бурен ох акаи маълум 4 қати ясми мери акаи шорух 7 1 5 ясми окей ки охир 500 рубля навса калони мана гирем ҳамун зане ҳамун қашан шукр кне азорша ана акаи 6 4 ясми мери акаи маълум 6 4 7 1 ясми окей акаи маълум тесе ҷавоб теше парам ка хонумуш акаи илҳом қата акаи фирдавс кунда меран ё
64 اوکی شد. اکا یک مطلوب 64 اوکی شد اگر اکا یک مطلوب 64 اوکی کردم 64 7 یک اسمی اوکی شد تمام 64 7 یک اوکی شد اگر زدگیر اوشا 5400 روبل همه دا برد بوری همه پیشروی بریم اکا یک مطلوب بنویس 7 یک اوکی بنویس رقمی 2 11 3 11 4 21 5 گوشه زیبت کنی پاشا گوشه 30 6 21 7 22 1 20 رقم 5 اوشا 5400 بریم دلشی بولشی میشه همه دا برد بوری همه پیشروی اکای هوجو رقم بدید پافتاره شینا 5400 اوشکا اکای معلوم پافتاری اکای مدجون اکای شروجون همه پافتاره شینا بریم دلشی بولش میشه 5400 اوشکا اکای میگه گاید برای نه برای نمیشه رقم 7 22 برای بود دو تا 21 بود رقم 7 22 برای بود بریم دلشی تمام اکادمی من دارشی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای معلوم جواب بدیم اکای معلوم جواب بدیم اکای فیردوس 5805 600 و 200 دیگه رو بازی اکای معلوم جون پافتوش حرکت اکای هونجون پافتوش حرکت میکنیم اکای متوجون 100 دیگه میپرتویم اکای هونجون 500 میشه 600 پارت اکادمی ما اکای شروجون 100 رو دیگه پول اکادمی بوزر سر میکشه اینا یک گل برآمد از زمین اکا معلوم جون راکتا که اکا چانسمه پاتا ای سوکتوشون کنم و بوزه دامو تیمون میریم به پارتیم اکا جونوی ما اکا کاند ما می پارتویم اکای معلوم گامز گام اکای لونجون اکای معلوم 500 پارت 400 نریم اکای لونجون خاک جون میوس بودن میدو 600 پارت اکا جونی ما اکای متوجون نریم دارشی تا اکا رفتیم رقمی 6 6 11 رقمی 7 7 10 رقمی 1 1 22 رقمی 2 2 20 رقمی 21 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 خاکی کنیم رقم 1 اوشا رقم دمریم همه کسا خشمان اکا جونی ما زینده و سربالا اونجا اکو لایک همه زنه شریفالانگو لایک همه زنه میرین دارکی همه کسا شما ده اکا جونی ما گل برما از زمین عجب گلی نوزمین بیت و عجب و عظیم بول برما بر زمین اکا یک مطلب 900 دوشی بگن کارتات زد این خونی ما خونیشا کرده که اوکا جون شما که دروما خودیست تقبل جون زدن نریم اونا شوارم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم دلشی اکای فیردوس اکای 5400 اکای معلوم جون شیرپلان 300 اکای مطلوب 900 400 1300 رقم دبوزی اکای لهونجون 700 نپارتون شدن اکای شروجون او بریم دلشی تمام اکای جون 900 دوش بگیم کارتا 1300 رقم دبوزی رقم میده اکای مطلوب رقم 2 20 رقم 3 21 4 20 5 12 6 10 7 20 1 خاکی کنید آنا که میریم 21 تمام میگه 21 نیست باباش شما باباش 21 زد 3 زد رقمی 4 باباش میشن شینا صبر میکنه میشن 3 زد رقمی 4 میریم
همه بوری و همه پشتوی خونید او میگه شیطانگو باباش صبر میکنه میشه سه زد رفتیم رقم 4 شیرین است زنده و سربلند و خاناباد باشین او میگه گل برما از زمین عجب گل بر زمین دید که از تا از این باز درما بر زمین تا اکای الهامجو 700 میلیسی پول باز زدم روی تایید کردن ما ببینیم شکل ما رفتیم همه کسا خوش اومدین 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 اکای شروع پاسور اکای شروع 7 تا گل بده ایدو 7 4 لیچ بکشه نه اکای فیروز 5800 اکای مولون جون 200 اکای ایگواتو جون 1100 اکای الهام جون ما که باشه 1000 اکای ما آماده اکای ما اکای الهام جون 1000 آماده اکای ما انا 300 200 روبل دیگه خود میره 800 میشه اکای شاروخ جون 70 رقم یا میریم دالش بولش اکو مثل خول میشه او دیگه شو که دیگه رفتیم رقم 4 12 رقم 5 11 رقم 6 20 اکای 17 اکای بابوش رقم 7 30 خولی شاکو رقم 1 22 رقم 2 10 رقم 3 خوکی کنه 7 اوشان رقم اکای بابوش خولی شان رقم نتاکا اکای اریول اوش کرده نتاکا اگر باشه اکای اریول با اکای بابوش وقتی شینا او شامه اکای اونجا من هم مدت نمیاد که بزنم خساشا بریم بالشی 6 گلی 6 4 گلی دامه اکای بابوش 200 کیلو مگه اکا اکای بابوش 200 مگه بیا بو سه بود پات کارتا کوچیکه نشاته 1 2 3 4 5 6 7 1 2 3 یا گله اکای تیگر یوزی اول اکم اون اکای تیگر جون ای او کو تیگر بخشش اکای تیگر گوه خودم گفتم اکای شاروخ 400 اکای الهانجون 100 اکای مطلوب 900 اکای معلوم 100 اکای فیداوس 5600 اکای تیگر جون بخشش میدن میریم رقم ادین 10 خاکی خنک 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 گوزی دیگه 20 رقم 7 باشه 11 بالا شده بریم این پرید 11 پرید 20 مون 11 پرید 20 مون 11 پرید 20 مون رقمی براش رقمی 3 و 4 3 و 5 6 بالا درود صدی مرحمت رقمی 4 میریم کو صاحبای رقمو می جنگیم کوز خولیش گام زکه بوش کوز خولیش آشینا نه دوران گام زکه جو یک چون خیال میکنم خولی نیاز نمیشه بگیرید شا بریم اکا الهانجو خدر میدورا بریم اکا افرا پیش میکنیم اکا یک مطلوب توره اکا الهانجو میرسه ما میرسونم شکر ساعت دوری توره آبش اکا الهانجو ما یک 4 دروما 7 دروما اکا شروع 200 اکا انا حکمت‌الله جون 900 500 اکا الهانجو آش نشده 100 فویده خبرش پیجوار اکا ما بریم رقم 3 رقم 4 میریم همه در بوری پیشروی 1200 آش شما شده میریم اکا لایک همیزن شد پرانگو اکای تیگر جون اکای با باش میستیم اکای اریو اکای رقم یک اریو میستیم جا میز اکای الهانجو جا میز درگه آش شما 1200 روبل همه کسا شما گل سبز رو خزبا بودو گل سبز رو خزبا بودو وجود در بالا بودو با هر جای قدم مونه اکای تیگر جون مثل پیل و چستی 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 رقم 4 20 5 دست بزنم 5 21 6 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 22 برام شاچی رقم 3 22 برای 600 روبلی رقم 2 رقم 3 میریم اکو داموی بیرون میتونیم که خولیش جب بدرویم رقم 2 رقم 3 میریم برای 600 روبلی رفتم اکجانوی ما میریم اکجانو میریم او میگه 5 درومات اکای فیرداوس 5000 اود بمونا میریم
سلام اکای علی جان علیک سلام یک 4 درآمد اکای علی جان خوش آمد خجای ما 6 پاس کرد 6 7 با فکر خولن اکای تیگر اکای حرکت میکنه 6 7 خول موزه اکای حکمت جان 500 دوری 700 اکای تبکنیم یک 4 اکای اریو جان 7 تبت بود اکای اریو 6 پیش اخر اکای تیگر نویست 7 ها بگی مرحمت نه بگو اکای من مرحمت ماذا گرفتی 7 تا اکای اریو داخل میگیم تمام 6 گرفت اگه 7 تا میگیره اکای اریو 7 تا گرفت تمام الان که میریم اکای فیروجون ای فیداجون 5000 اکای متوجون 700 پارتویا 700 پارتویا اکای تیگوجون 900 پارتو اکای اریو 600 پارتو میره دارشی اوه کدوش اینجا برو اکای علی جان الحمدلله خیلی سازی خوب اکای علی سلامتی و زندگی و تپش دل все нормально شما اکا شما شینا میریم الان اکا جون ما که باشه 3600 روز اگر او شما میره 3600 کس میده اوش جون شاشه پارانگو برد بوریو پسری کنه او میگه اکا اریول رکه تکرار میگه شینا 600 روبلی اکا اریول 600 روبلی اکا جون сразу 600 партий ништяк все хорошо бро славно все хорошо باشه اکا جون ما دا سلامتی شما در کلاکا هی کمدی بود که خدا بگیرد اکای اریول مکنه اوشین اختمه اکای اریول اوشین اکای فیروز از 5000 شمون اکای متوجه موز 700 پارتویا اکای الهوجون 900 پارتو میری اکای الهوجون امجا اکای تیگر جون اکای تیگر همین 6 7 یاسین میریم تو اکای تیگر جواب اکای 6 7 گفته یاسین میره شیرنا مرا لایک مونه تمام 6 7 اوکی شد میریم اکای متوجه همینجا میکفونم ویگر 3600 اکای متوجه همینجا شیرنا رفته اکای اریول تمام رفتیم رقمی 3 اکای جنوب ما 12 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 20 ورادرو 1800 روبلی رقمی 6 رقم 1 برابر 1800 6 نشون دو رقمی 7 می انا که بجنگیم او گلی گنده من خدا دختری مردم بله گلی گند میره برابر دو شیدا 1800 روبلی کو سویبو رقمو سراز اکای اریول اکای فیرداس اکای الهامجون بریم 35 جوش داد درآمد گرز هاشد اکای اریول درآمد هاشد اکای فیرداس 1400 و 3600 مینوس میکنم 1400 بریم 7 2 4 2 وارا اوه اکای الهامجون ما درآمد اکای الهامجون 1800 پارتو 1800 اکای مطلب نگیری 2 4 7 4 4 ورپا 7 4 اکای اریول 3600 اکتا میره انا کتو لگندا کتو گانگستر شده فلانگو کتو لگندا کتو گانگستر کو کیمه زده باشه این 10800 روبلا این 10800 روبلا کیمه زده باشه میریم همه دا بوری همه دا پیشنهادی خواهیم گلاکت جان گلاکت گل جانم گلاکت جان گلاکت ای گلاکت ویگیش 10800 اکا اریول 3600 اکتا میکنی اکای انا فیرداس 5000 داشتی 3600 همین کنم 1400 بود یا اکای الهامجون 1800 چشم که تمام گل برام از زمین عجب گلی نازنین 6 کنیشون رقم 7 میریم درشی حالا کسی زد اکای علی 200 بود نوسپلی تمام همین کسی زد ما مجبوره اما اکا میگیم 200 تا تو که تو نوس میخواد اما تو پلی نوس نداری مردان گوری بریم اکای اکرام پولش اومدای نه اکای اریولا میریم به خالد بن سیمون اکای برای کلمه کو ورکا رقم 6 رقم 1 اکای فیرداس رقم 35 درو وادی 1400 مون
Ака Икром 7-4 дуроварди 3600 пафти ошдем. Ака Илҳомҷон ма рақами 2 дуроварди ошдем. 1800 аками пафта. Ана ки мерем акаҷоно. Мая бургам исол кунам. Омад ака Илҳомҷон шеда. Ана ки чиқари шед ана ки 6 зарби 1800. 10800 зади ош шава каси зад. Мерем 10800 задагира ош шава шер паранго. Брен ягонсими брен ба картара мекафам. Ма ба ҳазурум брен шумо ба ҳазур брен акаҷони ма. Ма ба ҳазурум брен ягонсими ма мекафам акаҷони ма. 61 окей шидай. 61 окей шидай. Акай Тигурҷон бигем а ҳеҷ хесеси. Қати ягон рақами дига 2000 ам бира мардак бури. Рақами мондаге 10800 5000 4000 мона басайта. Бира қати ягон кас агар картото мо бизанад инҷа. Бо рақами ягон кас қати 2000 дига бира страховка нормал мешака. Акай Ариол решка қатиш канамир акай Ариол 7-4 акай Илҳомҷон қатиш канамир акаҷон. Акай Илҳомҷон қатиш канамир акахид. Ай акай Фирдавс қатиш канамир ав. Акай Ариол ҷавоб метем. Не, акай Илҳом тахилм тоқа. Акай Ариол 7-6 дусми мерен. Ариол 7-6 дусми мерен акай Ариол тоқа. Акай Ариол тоқа будай. Тоқа боша тоқа. Хай мерем. Каси зад ош шава 10800. Ма шер махон ба мекафонум. Гил да болои треза. Кас айвараи 1800 рубля мо карта гирифт. 10800 рубля аз сар гӯшиш бирезад. Ош шава комеза акай Илҳом ош шава комеза. Рақами 7. Рақами 7 ҳамаси рақами асофи. Я рақам, се рақам, се рақам, се рақам, се рақам. се рақам рафтем. Рақами 7. Да. Бист. Бистду. Бистду. Бист. Бист. Бистду. Вара ак бесте 10800 тақсими 3 3600 рубли. 3600 рубли вара. Гила да ота кадам вара 3600 рубля ташкил кадам. Мерен далчи гурезет гурез шуд ку 3600 вара. Мерен 3600 рубли. 10800 буд вигриш тақсими 3600. Ку кто легенда, кто гангстер, ды нишон да рақами 3 мерен шерёна. 3600 ки медура акаҷонои ма. 1 7 5 4 медурем ако картора пур мекунем ку бекафонем бо. Иу, эга мерем. Ку акай Ариол грез грехти. Акай Ҳиматлоҷон да грез. Акай Фирдавҷон да грез шерна. Да боша хай байн се акай бо луч накашум 3600 тақсимшон кунум бурава. Да боша байн ако 3600 тақсимшон кунум ягон таш да минус нарава. Агар надурем. Бу дурои марҳамат бу ҷангем. Акай Илҳом, акай Фирдавс, акай Тигр агар бачаҳо надонанд розиен 3600 тақсимтон кунум мақсад бозӣ кунем да. Бо долга бозӣ мекунем. Розӣ. Акай Фирдавс розӣ даоз ку бачаҳо чӣ мегӯянд? Ку бачаҳо чӣ мегӯянд тақсим кун бозӣ оҷнирава. Окей. 3600 то одам бесте. تقسیم کرده ما نمیتوانیم به خاطری که اکای حکمت‌الله یک شدر آورد. اکای حکمت‌الله یک شدر آورد. اکای حکمت‌الله 700 جمعی 3600 میریم. 700 جمعی 3600. اکای حکمت‌الله 4300 پارتویم. اکای حکمت‌الله خیلی توقع بوده ریسکی کلان کردی. 4300 میپارتوی اکا
چانسومیاکا وارا 3600 روبلی 745 745 мерем 745 акай ариол пас карка пас бинавис пас боши 5 акай фидалҷон пас боши пас бинавис 4 холия 745 ку чӣ мегӯяд акаҷонои ман мерем 745 4300 вигз эй 4300 акай ҷон пасан шена акай ариолҷон пас я рақам тамна медур ака акай ҳикматло худ то қамедур акаҷон акай ҳикматло худ то қам 5 пас мерем 5 пас кард одамои берин ҳеҷ канеста тамом туғра акай фидалҷон акай ҳикматло пулш омадай биям ака бигем чандя 3600 рубли акай ҳикматло худ то қамедур агар ҳеҷ кана дур акаҷон акай ҳикматло ҳеҷ кана дур худ то қамедур ака ҳеҷ канестай ракета шуда не ракета шуда кама медон пул домад ҳеҷ кана дуромад қатака 10800 буд ҷамъи чанди дума 1600 дiyam ҷамъи 200 13 виг шавунагани мерем ҳеҷ кана дурома қатака пап ҳам ҳеҷ кана медурая пап ҳеҷ ка қатъи акай ҳикматло намедора пап акаҷонои ман ягон кас пап намегирад пап ягон кас ягон рақам намегирад 754 пап намегирад 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 ғайр аяк меган охи акай амир ҳамуяка папут бутун вигиш акай амир яка папут бутун қатам акай ҳикматло вигиш 13000 як мезанам акай ариола рақам пап намегирӣ қати акай амир меша тамом як пап акай амир 1800 папо шенар акай амирҷон 1800 папо мерем далши зарагира ошаши ҳаранго 13000 оо акай амир 1800 папо як қати акай ҳикматло пап буди мер агар ба папа агар ба акай ҳикматло то хом агар мегиша برین اکای تیگر خطا اکای الهام برین اکای الهام جون گپ من گیر اکاجون خطی اگون خطا میشه اکا کو 2000 برا 2 3 6 3 و 6 2000 برا اگر بزنن 1900 تو استراخوف اکادوری رفتن دو نشانه رقم میشه رفتن 3 6 davara mondu 1 2 همین شد 1 2 3 4 5 6 7 8 9 چندی 2000 برن اخی акай фирдавс қати як бура қати 2 2 3 6 дисиме окей гуфтай برین акай матло агани хи боша худ 1800 дори ҳозирашда акай амир ракета мекай вигр 13000 ана карочи шашида окей шуд 2000 да 2 3 акай фирдавс окей акай фирдавс 2 3 2000 окей акай фирдавс 2 3 2000 окей акаҷони ман акай фирдавс 2 3 2000 окей برین страховка برین хубай уха акаҷони ман негуфтад зачам я 2 6 7 тамом ака немегуфтад рақами се хунш то қам рафтад акай амир ракета кохи акай амир ракета мекунем ки ҷошида акай амир ҳамза вигр 13000 зади он шавакат мезанам 2 6 окей шуд агар 2 6 2000 окей шуд хай хитон то қан 4000 брен охи акай илҳом ҷон ҳеҷ хатон нарафту 4000 брен агар бизанем 9000 то мера зато созай кафон ку мезада боша охи ко пул рақам яка папалаш демадестай на биёд акай матло маган то хаб темша неки пули ака омад
Акай пулуш омадак. Меша 4000 акай Тигирҷон 26 4000. 26 4000 будай мерем. 26 4000 будай. Омад акай Амирҷон мекафонум вигриш 13000. Акай Тигирҷон 26 4000 акаҷони ман. Мерем. Ҳама да бурд бори, ҳама да пешравӣ. Окей буда. Ами зана кадом межбар ма 200 маҷбур мегирем дар акай Али мете пулинос рафтем. Акай Ҳикматулло ҳамиҷаи акай Ҳикматулло акай Амир ҳамиҷаи мекафонум 13000 оша рафтем. Рақами 3 20 6 11 1 11 бачаим 20 2 20 вара 6500 вара 6500 вара 6500 вара 6500 вара 6500 мерем се нишон дод рақами 6 мем агар будурам ана бигир вара 6500 ку ки медуроя 6 пас як пас як папалан медуро ё не як пап медуро як се кас пап будуро хи як се кас пап дурем акай Амир агар се кас пап дурем медон чанс меша 2000 чани то мегалта 2000 сади мегалта чун ку акай Ҳикматуллоҷон ҷавоб ташена акай Ҳикматуллоҷон ҷавоб такаҷони ма ҳама гуфтум шумо акадон омадан охир се када тақсим мекардум хуб мешед як касе кас пап медуроя акай ана соҳиби Амир рақам ки буда як бо акай Амир рақам та медуроя да пап 2200 рубл то мегалта 2200 се кас ки пап мегира рақам яка мега мака як хиш акай Ҳикматулло медуроя ду одами дига дар кора акай Амир намедурой ҳо акай Амир дуромад я одами дига ки медуроя дар 2200 рақам яка бутемиша мерем я одами дига 2200 медуроя вигриш шансы мешава ки агар будуроям 6000 13000 буд 13000 6000 нимион 4 17000 мемону вигриша мерем пап дуромадам тамом як ҳам дуромад акаҷонои ма ан акай рақам як мекашем мерем акай Ҳикматуллоҷон 1800 дори ака 400 ракета ака 400 ракета ман медурам тамом дуромадам акай Тигир акай Амир 2200 ракета ма як бунесму вараши рақами 3 рақами 2 ана ки мерем рақам яка пап дуровардан акай Тигир акаҷон 2200 ҷамъи 900 чанд меша ка 3100 акаҷон мепартошене 3200 3100 акай Тигирҷон партошена обшихидад ҳаминҷа тамом акай Ҳикматуллоҷон ишам рақами акай 400 мепартоя акай Амир рақами якам акамунай 2200 хеле мепартои мерем акаҷонов каси зад ош шавад 17000 ау гул баромад аз замин аҷаб гули нозанин бит ки ба дастҳо турбай боз даромад бар замин бура акай Илҳомҷон хати ягон фарқ бура шена аввали шиштаи сем ҳукумат ака бахайша бура се нишон дод ай рақами як мерем акаҷонои ма зиндаву сарбаланду хонаобод бошен шерпаланго ҳама қасар хушонем ау мегӯем шерпаланго гула сабзу руха зебо бодо сабза бано ду се мерем акай фирзавс бура хатами ду ягон суми акай акаҷонов мерем акай шаҳ алейку салом шер зиндавош акай шаҳҷон хушоди ако илтимос ракета мекунем ба картора мекафонем пули калони баш акаҷонои ма бузанан штои ман ракета када бутон шум 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ду се бурен охирагон суми ако айдими ракета мешем ба мекафон шерона акай ана кия деҷа акай Амирҷон ракета акай Ҳикматуллоҷон хай 400 ба хайрат акай Тигирҷон 3100 чутал тайёр кунем
یک دو چهارسومی دو سه چهارسومی آخی یک گوخشان اکا سه کسان 17,000 باشه خشون دامه 8,000 میگل 8,000 میگل 6,000 میگل شون پول اکای امیر اومد اکای امیر پولش اومد اکای تیگر جون ختاج دادم اکا جون ما بدگیش اپارت اکا جون میگه خونجی زدگی اوشا تمام اکای تیگر جون گابلش شینا 17,000 زدی گرفتی بگی دیگه میریم اول اکای تیگر جون به ما تا خطر میکنه گوسمی برام مخیطو ولد اومدی اکای فیردوس 17,000 خطر می رقم دی گوسمی برا چطور اکای فیردوس خطر می رقم دی 4,000 یا 3,000 برا اکا جون استراخوف که خطر می اکا رقم 2 3 4,000 اوکی اکای فیردوس جون اوه هم هیچ کافرام میگه نه چه شود تمام نه باشه اکای الهام جون توکل با کارتام پارتو یک بازی میکنی میریم یا قطعی که میره شدیم ما چانسی میره اکای امیر قطعی رقم دمری یک دمری اکای امیر شد توز پولی رقم اکای الهام تیگر بیا اکای امیر قطعی رقم دمری شینا دوسمی اکای امیر دوسمی میری شینا 2 4 دوسمی اکای میری اکای تیگر جون 3,500 پارتوفتی ان اکما جا جوباجو شام میرم تمام یک دو اوکی شد اشوت اکای امیر اکای تیگر اشوت خیز با قطعی رقم 2,000 میره اکای تیگر جون اکای امیر جون 2 4 1 4 اشوت خیز دوسمی اوکی شگه ما اوکی شدم زدم میتونم انا اکای تیگر جون اشوت خیز قطعی رقم 4 میری دوسمی ولا شد رقم 2 رقم 3 اکای تیگر درومد 2,200 باید می پارتو جمع 9,300 میشه 400 بود اکای تیگر دست مونا اکای امیر رقم یک قطعه اکای درو وردن اکای آغوش نیم اکای ما کجا رقم یک درو وردن 400 یادم اکای میره اوکی بدای تمام آن اکای گوش کنید اکای جون 17,000 دیگه او شوا اکای الهام جون رقم 2 قطعی 2 آدم رسیه و رقم 1 اگر ایو زدن 4,000 دانو میتونه میگذره اگر خیلی زده 4,000 دا یک کم میگذره خیر میریم گل دا او تار کردیم کفون سر کردیم گل برام ای اکای حکمتلو تو میری قطعی رقم 2 اکای حکمتلو ما دوباره اوستا میکفم اکای روجوز چند روی او تمام اکای حکمتلو قطعی رقم 2 ختم رفتگی 2,000 اکای الهام جون رقم 1 بزنه 6,000 میگیم در تو میتون اگر اکای الهام جون تو بزنی 6,000 در یک کمیتون 11,000 داخل نمون اکای الهام جون روزی اکادمی کوری کدگی ما ها باشه اوکی کن اکای الهام جون ها باشه اوکی کشینا اوکی تمام کسی زد او شوا رفتیم یک بیست دو بیست دو سه 11 اکای الهام 11,000 اوشا اکای گماتو 2,000 اکای تیگر 2,000 اکای گمانا امیر 2,000 داره اکای الهام 11,000 اوشو چاکای بیش 17,000 بود آن اکای الهام جون 11,000 2,200 رو چه میگیم در اکای علی میتوکا روزی باشی چی گفت اکا همون اکا ما وعده کردم تو کادر میذارم ما 200 رو میگیریم میتونیم روزی اکا جونی ما اکای الهام جون روزی همون اکای علی ما زمین 200 میگیریم میتونیم دو آشوا رقمی سه میریم همه در بورد بوری همه در پیشتری 11,000 چند 200 رو 11,000 اکای الهام داخل مولا شیرنا 10,000
800 روبل مونده کدام 200 دو اکمیته میریم دانشی میریم اکو بسه یا جو ماجو کنون بازی ارتشه پارانگو کی یا خودی تاشه میریم دانش اوکی 10800 اکای هونجون داری بنایید اگه سنتا پارتون آن اکای امیر 2000 داری общий اکای تیگر 400 داشتی 2400 داری در دست ما آن اکی میریم دانش بازی اکای فیرداوس 1200 اکای معلوم او اکای حکمتلو 400 minus budi 1400 buna 2000 ava akametim ta aka ilhomjon 10800 10700 bimuna aka shorukh 100 bimuna aka ali da dast ma 200 dori ali alijonov 200 dori ava aka zalagina 200 girtum dod da osh chava alijonov 200 rubl dori aka mese raqamo khodesha boz mekin didi ma peshaki guftum bezama aka ilhomjon hami 6 raketa tamam aka ilhom buna khoz pul mera shena میریم رقم 3 20 رقم 4 22 رقم 5 دا اکای 6 4 رقم 6 دا اوچ رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 وارا 300 روبلی اوز اکم اوچیات اکای تیگرای اکای بوبوشای انا اکای امیرای با اکای شاهای اکای الیختی شینا تمام اکای امیرجان 100 توز اکو همه اکوری خداگی ما هم روزی بود اکای الهونجان تو رقم از اکای تگلان روزی بود اکجون همین چه سه رقم خاطر بود ما وقتو پروسس تراخوف کردم که اکای مینوس دارد تمام اکای مگافونجو بون آباد خیلی هم اوچ خاطر میریم اخی اکای فیرداجون 600 روبل مونه میریم و اکو سویبو رقمو 6 هفته نیستم تمام گاب نیست دبولون نیست اگه میدونم اگر ندارن گاب نیست 6 هفته اکای اریول اخیده اکای مطلو یک اخیده میریم اکای مطلو 1100 اکای اریول رکت میکن شینا میریم دالشی اکای مولانجون شما در کجانی ما چانی شما چوری شما اکای پای میریم اکای مولانجون شما ده 1000 آمد اومدی بازی کردی دوام اومدی آن هر کارتا پرید بود تمام گاب میز اکای مولانجون شینا شما در کجانی ما یا میرا کم دارم بکی 1000 آمد که اومدی بازی کرد که میریم تمام 600 مگذاریم بریم دالچی رقم میده اکای الهام جون همجا اکای الهام جون همون خیلی روزی بوده که ما سه اودا خطی بودیم بود وقتی ما خطاش ترخوب کنم وقتی بودیم که مینوس داره 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 بریم دالشی اکای فیرداوس شیرپانجو 600 و اکای مطلوجون 1100 و اکای اریوجو اکتا میکنیم انشالله اکای معلوم اکای الهونجون 6000 تا پارتو گفتیم که میرسیم گاب میزن کجا خوب که اکای الهونمو پلشا پارتو میگوشیم نه اکای الهون همجا اکای الهونجون میریم اوشاوا کورا میگه اوشاوا اکای الهونجون همجا که همجا ما اکای الهون میگم تو روزی بودی و خمی کوری ما کردم خط سه اودا بردمون این اکای الهون 7000 تا روی میکنن اوز ببین اکای 6 تا خیلی 7 تا روی کنم خب تمام 7000 تا کجا روی کردم میمونه اکای الهون 7000 براف 6 تا 7 تا روی کردم آن که رفتیم 10700 داری مینوسی 7000 3700 داری اخجای ما دستی ما اوشی اکای الهونجون 3700 داری میریم اکا پولو نمودای اکا اریول
Ака Ариёл пулу наёмада шеринар. Tamam o şu çavakayla hocam. 7000 بزنم 3700 داری اکا اکا اریول جون پارت اکا که جوشی شینا بله اکا اریول جون اکا جون من نباشه خیلی بر تمبرا و اکا جون در اگون کسی دیگه اکا تیگر اکا امیر همجا این اکا تیگر اکا امیر وارا بیا همه آدمایی که پول ماست پولش اومد بسی پولش اومد اکا او چاتمه خانم یکم آدم اکای تیگرای دویم اکای بابوشای سوم اکای امیرای چهارم اکای علی خطی اکای انا شاهای اکای میگافون همه خیمرین با اومد 1800 او شد اگر افت رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 3 11 رقم 4 خاکی خنک 20 پری وارا 600 روبلی 5 شد رقم 600 هر دکه اریو موندک وارا 600 روبلی مریم کو کیمه داد وارا 600 روبلی اکا جون ما رفتیم دالشی بولشی منشی برد بوری و پیش روی خوهونیم او میگه میریم وارا 600 روبلی شروینا 1 2 3 4 میریم صاحبای رقمو اکا الهونجا خیلیش автомати میدوره اکا میدوره اکا الهون 3100 نمونه شیرنال میری دالشی اکا فیداجون اود نمونه یکی چول خوری شد وارا گاب نیست یا رقم دا اکا حکمتلومت اکا تیگ رقم بسه دایسگان که خوری شد وارا اوشه گیری تا اکا تیگر یک اخدد چول اکا تیگر یک اکا امیر میریم اکا تیگر چول اخدد یکم اکا نایسگان اکا تیگر خوری شد وارا اکا امیر هم گفت خوری شد وارا اکا امیر رقم یک داخل میتون اکا تیگر چول داخل میتون میریم دالشی وارا که اکا نایسگان اما اکا فیروز او شدیم اکا الهونجون 3100 مون میریم اکا تیگر چول اختای 1800 روبل میمونه 2400 داشتی 1800 اکا امیر یک اختای اکا امیر 1400 خیلی میمونه روزی اکا امیر یک دا یک کنگی بتون در اون کسی برا واگانی برای کمی کدوم یکم نیست همون که میتونیم اکا امیر یک اوکی اختای چور اکا تیگر رفتیم درگیر اوش شوا 3600 روبل آن اکا 5 نشون داد و رقم 6 میریم همه دا بوری همه دا پشتوی خونه 5 نشون داد و رقم 6 میریم 3600 او میگن شرپلنگو گل برمان از زمین عجب گلی بازنی دید که از تو از این بازدارات بر زمین آبود و سربلند باشه یک چه اوشا آنها یک چور داد که اوشا گپ تمام شرپلنگو گپ تمام حاجیباز جنگ کردستا شیرنا بریم 6 7 1 2 3 4 5 6 7 یک بگی دیگه آنها میری درش یا بولگا رقماتو نمیخونم اکای الهونجون 3100 اکای فیردوس رقم 3 او اکای امیر رقم 1400 اکای تیگر رقم 4800 هیچ قطعیش کنار نگونسمی میگه میری اکای یگان قطعی یگان کس نگونسمی در اصلا باشم میکفونیم اکای تیگر یک 4 برن خوشمو هم تو هاوسنگو میری یک 4 رسمی اوکی یک 4 اکای امیر یک 4 رسمی اوکی اکای امیر یک 4 رسمی اوکی اکای تیگر اوکی گفت اکای امیر جواب که اوکی در رفتیم رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 11
11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 ورادرو با مرحمت برای 1800 روبلا میریم دارشی وراشین 1800 روبلی میریم مکدونو یک نشان رو رقم دو میریم او ورا 1800 روبلی کو کتو لگنده کتو گانس رقم دو میریم ورا 1800 روبلی اکجونوی ما دو سه درمات اکا الهام 3100 داشتی جمع مینوس 1800 میکنم 1300 روبل اکای الهام مونا رقم داد 1300 اکای فیرداوس شرپالان خدل 1800 اوم پارتوی مرین کو 4 صاحب دراخوی 4 صاحبش گیری اکای تیگری مرا اوش میمونا اکای تیگر او 76 اکای اریول 76 تا بگیدور یا نه 76 اکا اریول 67 پاپ کی میگیره گفتای 67 گفتای پاپ کی میگیره 67 خطا که اریول پاپ کی میگیره که جنوی ما 67 پاپ هسته 67 پاپ اولی کو پورمش اکا اریول خطا بیا رقم تنم دروی اکا فیدا جون 1800 به پارتو شینار میرین دالشی اکا الهام جون شیرپلان جون 1300 اکا تیگو جون آوش دیم اکا فیدا 200 رو 2000 پارت افتای میرین 67 تنم میگیره اکا اریول رقم شا میرین چند برکار یک پنج یک نشون ازی میریم تمام اکای فیداجون 200 رو دوری اکای اریول نمیدونه یک رقم پاس بس دسمی نه کمی وی شانس میشه با همین که باقی موضوع 7200 شگه میریم اکا اریول یک رقم تنمیدونه 6 درو وادا میریم دارشی 9000 اوش شاکده میزنه اکا اریول 1800 پارتین 9000 زدگیر اوش شا باید اکای اگموسمی اکای الهونجو خطی اگه استراخوب کرد اکای فیداجون خطی اگه استراخوب کرد میریم دارشی یک چهار دسمی اوکیش دار دو شش دسمی بریخه اکای فیدا خطیش کنه میره دو شش بریخه 9000 وقتی به یک میشه پرنگو یا اودان نداره 9000 میشه یک نشون دار 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 4 5 6 1 2 3 میریم دالشی آن اکا جون ما که باشیم 5 ضرب 1800 9000 میریم دالشی اکای فیداجون 200 دوری اکای متوجون 1300 دوری اکای انا تیگجون او داریم اکای اریول 1800 اکتا میریم دالشی اکای اریول 1800 پافتا 2 6 دسمی اوکی اکای تیگ اریول 2 6 دسمی اوکی شما در اکا جون ما 9000 دیگه اوشا اکای اریول 2 6 اوکی اکا جون نه اکای تیگجون 2 4 دسمی اوکی و نه اکای تیگجون 2 4 دسمی اوکی و نه یک 4 افتگه خطی درام میلیون اکا جون ما تمام توخا باشه توخا 2 4 اوکی شد اکای الهام جون 2 4 اوکی شد خواهیم بریم زراگیر اوشا شرپلانگو همه دا برد بوری همه دا پیشروی شعر رو میخونم میریم گل دا بوری ترزه کس ایواره 1800 روبه ما کارتا گیرید 9000 روبه اکثر گوش بره در رقمی دو دو گوزی 10 3 21 رقمی 4 21 5
21 6 21 1 10 پرید 21 24 رقم ورق کرد 4 رقم ورق کرد 9000 بود تقسیم 4 چندی میشه که 9000 تقسیم 4 2200 ورق 2200 ورق 9000 تقسیم 4 2200 دو دور اومد اکا الهام دور اومد بریم اکا الهام جان 2200 که باشه 1300 دوری اکا جان من 900 دیگه پارتای تمام میریم اکا الهام جان 900 رو دیگه پارتای هم افکر میریم چند دورون اکا خرید 1400 اکا امیر جان 1400 دوری شینا میریم اکا الهام جان خود 900 پارتای خود میکافونش میریم در شکل جان من کو یک پاپ بگیم خیلی که امیر جان اکا اصلی کارتو نشان دادم اصلی کارتو میریم اولی بس سوی بیشتر میگه او اکا خودش اگر یکم اکا یک مسئول پاپا گفته گیای اکا امیر یک پاپ خطی اکا یک مسئول رفت میریم دارشی 1100 تو میغلطا اکا امیر 1400 و شیشه نه میمونتا 1300 روبل دیگر ای تویست 1400 شده میمونتا 300 روبل دیگر اکا جان اکا امیر اکا یک مطلوب پاپا درو وردی 1100 اوشنیم اکا یک مطلوب اوشنیم انا اکا امیر 300 اکا الهام 900 پارتا ویگرش انا 9000 بود جمع یا ودان دوم 2200 جمع 1100 بریم 12300 زلاگیرا اوش شامگه دالشی بریم 12300 سه نشان داره رقم 4 رفتیم بریم دالشی بولشی منشی او میگم اکا امیر یک پاپ دادم 300 رو دست نداری اکا یک مثلا او دوری شینا 12300 اوش شوا اکای انا مسئلاتون اکای تیگر خاطر رقم میده او 2000 یا 3000 میکنی اکای تیگر خاطر رقم میده 2000 میکنی یا 3000 میرم اکا جان ما هم در بور بوری با میره پیشروی خون او میگه شیپرانگو گل با ما از زمین عجب گلی نوزنی دیست و تو از این بول من بر زمین میریم هم اکا شما در ما رفتیم من اکا جان ما میریم سه نشان داد 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 1 2 3 اکای هوشیم کریم او گل دا بولو تراکتور بله دارچه شما اکا آن اکا میریم کو اکای الهام جان 2 و 4 سسیمی اوکی اکای الهام جان یک خطی یک اش شد تمام هاج اکای الهام جان من هاز میوم تا کاتگیری تو واپس نشم اوکی بده اینجا چند قیابشی 2300 اگر در اکای هم 5000 رو بخیره 7000 اکای الهام جان خطی رقم یک هم دسمی میری اکا جان ما دو خاص میبریم دکا اکای الهام خطی رقم یک هم دسمی میری با شوت اکای مطلوب برن همه کسا برن میپل تقسیم شو برید هوا تمام یک اکای حکمتلو یک دو دسمی اوکی ای 2 و 4 سسمی اوکی ای رقم 6 خطیش کنه میری اکای انا فیرداو جان خطیش کنه میرین اکا اریول خطیش کنه میره اکا جان اریول خطیش کنه میره اکا جانی ما اوج دراف دو اشوت اکا یک مطلوب رفت اکا یک دو جا اشوت اکا یک مطلوب رفت گیای 2 و 4 سسمی اوکی شده گیای کافونه ده همین دو خط یک خط یک از که میره ای ها اکای تیگر خطی رقم یک دسمی اشوت اکا امیر میری اکای تیگر جان رقم یک خط اشوت اکا امیر میری دسمی همیشه هم ها بگو بکفانم ویگرش چند گفته بودم خوب یادم 9000 بود جمع 2200 جمع 1100 12300 2 و 4 اوکیش دیگه یک ده اشوت اکای یک مکاش اوکیش دیگه اکای تیگو جان یک 4 اشوت خود اوکیش دیگه اشوت اکای امیر رفتیم رقم 4 12300 اوشا تمام اکای تیگو تو گوره ما خودم زنان حال والش میکنیم
Ekuşa. Çor 24. بیست. شش. 11 یک. 11 دو. 20 سه. 10. چور اوشا 2000 اکا امیر 3000 اکای الهام مرن دالشی بولش مش استالیش داخل اوشا اکای تیگر او مگه شیر پرانگو گل بارما از زمین عجب گلی نوزنی دید کواجاکو از بین باز بارما بار زمین اکای چوزا می اکای پان بوزا دو اکای شروع پول دور اکای اکای شش اکای تیگر اخدد اکای تیگر جو دابوزی پراسوی اکای شش اخدد مدره مجانگی مکاجری ما مدره مجانگی 14 رفته رفتن 5 همه کسا شمالیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای باباش خطایورشن نوبت اختای دو نوبت اکای باباش ما میریم انخی اکای امیر میریم یک توزنویس کامو شرینا یک نمیسا کما یک توزنویس نیمه دارش اکای وشوک شما اکا تمام اکای مطلوجون اکای مطلوجون رقم یک رقم 4 اکا جون ما انا اوهم رکت همکنه میریم اکای الهام اکاجون ما باید 900 پرفتی رقم 10 اختر باید 900 پرفتی اکا 3000 میگیریم 2100 2000 آب نمون اکای الهام جون پراویل اکا میرین دلشی اکای فیرداوس جون رقم 3 و رقم 5 اکاجون ما همین خمیگا خطی کسبر نمیریم آقا میشه همین سترخوف خوب اکاجون ما بازی دول نمیروا برین دلشی اکای شروع رقم 7 آقا میشه انا اکای تیگر رقم 6 هازی سوکتود میکنم اکای امیر 2000 اکای امیر 2300 دست مدل اوبشی آن اکای تیگر اکای فرید چون اکای جنما 12300 اکای تیگر جون 12300 مینوسی 3000 دا اکای الهام 9300 مینوسی 2000 دا اکای امیر 7300 ایخدد دا اوجا چانس داشت اکای تیگر یکم چی 7300 7200 بیا برس یا 5000 تا روی کنم برای اکای تیگر جون اوز خورش اکای باباش وقت اکای امیر جون اکای تیگر جون بنویس از یا رقم تو که من 200 دارم براتو هو اکای جون 200 کمش نکرد میره بازه دوام میتیم اکای الهام جون که اکای انا حکمت جون پاته بریم دیر اومده اکای درو نگو یا شخم پلوت داره که در کانال ما رقم 5 20 درو نگو اکای میخوام توضیح رقم 6 بعد روی 22 7 20 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 14 وارا درو مرحمه 300 روبلی اکای اریو زچن دروگوی اکای تیگو دا واتساپ یا سلام بنایز 5000 تا پارتو ای میریم 300 وارا مرحمه اکو اریول 7 تموم 7 2 میریم اکای الهام جون 1700 نمونه اکای اریول سراز 300 پارتو 3 4 5 سویبوش اکای فیرداو 3 5 4 سه از کلاگا پرینس چون از این کدای من داشتی دوشنبه دوره نه ندونی 3 و 5 اکای مطلوجون چورا میگیره اکاجونی ما کو سویبو رقمو اکای فیرداوس اکای حکمتلوجون میریم 4 وارا 5 پرینس چورا اخدد پرینس چورا اخدد راکت میکنه 3 و 5 3 و 5 نباشه 3 اکای اریول متن 5 اکای صبر اکای اریول اکای 5 اکای صبر میریم دالشی نباشه اگر باشه داخلش میتیم میریم دالشی بالشی میشی یا ازدست انا ها پرینس رقم 4 اخدد 300 اکای کشیدار پرینس رقم 4 اخدد 300 اکای میکنه شاش شده رقم 7 میریم انا اکای اریول 7 3 درو ها 7 خلی 3 و 5 سوی بجرو آدم تمام اکای فیدادو اکتر پس میکنه 7 3 5 3 سوی بجرو من
Акай Ариол то рақами амо 7 файхта рақада кишайдан берем. 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 медаш. Гири таншо акали ҷон шена. Охи ака амиҷон варай охи кадом навис успетка шена. На навис охи ака ҷон. Акай тигр бинаса пул партон. А принц ака такна гирами принц ака дахил метим. Пул ҷербия. 5 سه سویباش گیف 5 سه سویباش گیف شروع نه گفتم که اگر نگیره اکای فیردوس اکای تمکنیم اکای اکرام 300 دوری اکای الهاجا 1700 دوری پرینس 300 پارتو اکای فیردوس به پارتو اکای فیردوس 800 پارتو 200 رو دیگه شونا پرینس اکای تمکنیم اکای صبر گفتم 5 سه اگر صاحباش نگیره من گفتم از نه پارتوین وای 5 سه درو آن نخ صاحبش اکای صبر روز دست ما 300 دوری پرینس کی جوشلی پرینس 500 پارتو 200 دیگه داد دست ما تمام 200 دیگه دوری آن اکمریم روز ما درجه بنویسم اریول 300 دوری صبر 300 دوری اکای شاروخ 200 دوری اکای صبرجون من نگفتم پارا گفتم اگر نگیرن گفتم اکای صبرجون میتونم تا گفتم پاکا جون ما بریم 4 500 اوکی بودای داداس ما پول میسو خکا ما گوش نمیگه زوشینا اینا پول تا بگی اکا 5000 تا اکای تون اکای تیگر تویز اکای تیگر جون 5000 تا بگی اکا اوش چوا بریم اکای فیردوس اومدی 4 اوکی شد 4 3 500 اوکی قطعی 10 کازاختان سارش اکای پرینسیمو انا ها اکای امیجون صبر کن خورش ها نابات اختار شینا اکای باباشون هم تمام اکا 5000 براف اکای موبیل گراف رفتیم رقمی 7 اوکی شد 12 1 22 رقمی 2 1 کی اکای ما جون ما 11 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 30 6 oşağı taka meren dalşi au megen 6 oşağı aka megen milyon yak aka hikmatlıcan yak 4 haftoray aka hikmatlıcan yak 4 haftoray şeyna merim hamada bur bori o peşleri 6 za rakami haf raftin o tam aka diyor aka tamekene minus 200 aka diyor ma merim oşağı aka tigra megen 4 haftor oz da buzi parası hama oşağı aka diyor ma prince hoz mesin aka sabr aka prince aka ariyo roz mesin ol akay bobosha akay amira akay ariola da akay aliya akay ma akay makajon 400 partnership da akay satkan akay ilhamjon 1600 ana akay firdaus o akay tigr sherpan 2200 doshti 3900 دیگه دون akay ma to есть 2200 doshti 4000 3900 دیگه akay tigr 3900 دیگه دون بریم 7 akay shoruq hamja akay shoruq ma bosha akay باباش همیجایی باباش آخه اکای شروع خودو فهم خریش کدوم اکا جانی ما اکای یک لطا جام پرتون شنر یک میتونم میسیم اکایش داد کنیم بوزش بینر باباش روزی کنم دو بریم اکای یک لطا جام که جوشی اکا جانی ما رفتیم رقمی 7 20 اکای مطلوب 300 روبل دیگر دونه شینار 700 پارتا رفتیم رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 12 رقم 1 اوشما 22 eba 21 من در رقمی 2 پاس کن تمام اکای باباش رقم 7 اخدت اکای شاروخ جون خوشا اکای جون ما 1000 رحمان اومدی بازی کردی دبار بودی پاس اکای امیر همیجایی اکای امیر
هفت آخر اکای امیر همینجای اکای امیر اکای امیر اکای پرز همین او چفته ده همه زمین میکنه کجا یعنی کار اکای فیردالجون خوشم کجا ما اکای امیر سه آخر شیرنار اکای امیرجون سه آخر اکای اریول رقم گیر اکای اریول اکای اریول رقم 5 آخر تمام اکای اریول 5 آخر اکای انا امیر سه آخر مریم اکای بابوش هفت آخر انا اکای علی و اکای پیرس اکای صبر میکنه رقمتون رو تکرار اکای گواتوجون 700 روبل دیگر شما اکای فیردالجون اکای الهام 1600 داشتی 1500 روبل دیگر اکای فیردالجون خوش اومدی اکای امیر رقم 3 را میگیری اخیون اکای امیر رقم 3 را میگیری کاروچی 2300 داشتی 2200 روبل دیگر اونم اکای تیگر 3800 روبل دیگر به داشت اکای اریول رقم 5 اکای اریول رقم میکنیم اکای اریول رقم 5 رقم میکنیم به داشت اکای امیر 3 را میگیری یا نه اکا جون اکای امیر 3 را میگیری خوب برای سوخ اکا جون ما اکای اریول 5 رقم تا بخشیشه اکای اریول جون به مجه خزاندم تمام بخشیش اکای اریول جون 300 داری 200 روبل دیگر نشینا رفتیم داشت اکای امیر 3 را میگیری وقت جواب اکا جون امیر اکا رقم 3 را میگیری اکا به اکا دو میشه او گفتاد میگی تمام سه اختای 2200 داری رفتیم رقم 2 20 رقم 3 10 رقم 4 همه رقمی 20 اکا اجا خودش اکا امیر دادم تا رقم 5 21 همه رقم موزیکش رو بچه موزیک رقم 6 11 رقم 7 11 رقم 1 21 پرید وارا 300 روبل رفتیم 5 نشون رقم 6 میره وارا برای 300 روبل میره مکاجونو ما کوکیمه دونه شیرپالانگو داوره 300 7 اکای بوبوش شیرپالان 100 دوری 100 پارتین شیدا اد 100 پارتین 2 درومات 6 درومات 3 جوش درومات 4 نگه داکای پرس میته نگه داکای پرس میته گام نیست رفتیم اکای الهونجون 1200 اکای تیگر شیرپالان 3500 رقم 3 اکای امیر 2200 داشتی 1900 میریم اکای بابوش رقم 7 200 رکتا بابوش رقم 7 200 رکتا اکای مطلب 4 خودش گرفتای 400 روبل دیگه شون اکا همه درو ما جوش دا حالا که 5 نشون دا رقم 6 رفتیم او میگه شیرپالانگو زنگیر اوشا اکا جون ما 1800 روبل همه کسا خوشای شیرپالانگو گل باربار از زمین عجب گلی نازنین دید که وزت ها ورمینه باز آمد بر زمین او میگه شیرپالانگو همه دا بور بوی و همه دا فشتره کنیم گل دا او تار کردیم کفون تار کردیم زنده و سربلند و خنابه باشیم او میگه میریم اکادمی ما لایک هم از شیرپالانگو لایکی میگه میریم درشی رفتیم رقم 5 نشون 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای انا بابوش اومدی به کفون کارت او اوشنیم بابوش اوشنیم اومدی زرگیر اوش جوش شیرپالانگو 1800 رقم 6 20 بابوش رقم 7 22 رقم 1 20 رقم 2 یه نمود کشنه موندم که بخدو 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 وارا 900 روبلی انا که بدون روای 900 روبلا رقم 7 رقم 3 وارا کن مرحمت اکا ما وارا میدیم 900 روبلی کو اکای بنادرو که 900 روبلا اکا الهام 2 درومدای بره دالشی 6 درومدای
مریم دالشی آکای تیگر رقم 6 2600 دونه 3500 داشتی آکای هجوم آکای ما 300 روبل دیگه دونه مریم دالشی خود 4 اکی سویا بیش نگه گاب نیست 1 4 پاس 4 5 آکای اریول آکای اریول 4 5 اخر 200 دوری 1600 راکتا یک اکی میگیره داوره 900 روبل رقم یک اکی میگیره آکای ما رقم یک داوره 900 روبل آکای اریول جون 1600 راکتا یک آکای مطلب خودش گرفت میره دالش رقم یک میلیون بیگش 5400 روبل آکای اریول شرفانجو 1600 راکتا ای اکوس هفشینه و دلیل که آکای الهام آکای مطلب یک کمی گیری یا نه آکای مطلب آکای اریول میگیره یا نه آکای جون مدل کلی او میگیم گل برای از زمین عجب گلی نوزه یک پاس آورد یک پاس بده آکای اریول راکت میکنه یک اکی میگه شرینا آکای صبر یک اخیر آکای صبر 300 600 راکت تمام آکای صبر جون یک اخیر 300 600 راکت میره آکای جون ما او میگیم ویگش 5400 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بره دالش برای چندی برای 900 روبلی برای 900 روبلی آکای میگم که برای 900 گوش میکنین آکای اکرام آکای اریول اوشیدیم انا که گوش کنه شرینا آکای اریول 4 5 اوشیدیم آکای الهام 300 نون رقم 2 آکای تیگر 2600 نون آکای صبر رقم 1 600 پارتن کارتا میکفونی ویگش 5400 بله زدگی را اوش شوا کجونه ما همه کسا خشون شرینا 300 گیری وارا چه آکای صبر وارا 900 چه 300 گیری وارا یا وارا 900 نباشه خب پاس که اون کجا داره تو نه است که نگیریم خیلی شرینا آکای صبر وارا 900 چه 300 میگیم چا پاپ بدون مدرو آکای صبر آکای صبر پاپ مدروی آکای صبر پاپ بدون مدرو رقم 1 او آکای مطلوب یک پاپ مدرو خطا آکای صبر آکای مطلوب یک پاپ مدروری یک پاپ تمام رفتیم آکای صبر 100 پارتوی تمام آکای مطلوب او میشیم 400 داشتی یک پاپ دلگیر اوشا 5400 روبل کس میزن اوش جان شوا 3 و 7 یاسمی اوکی شد میشه آکای صبر جان تو هم تو بو فری پاگام روزی 2 و 6 نمیره خاک اسمی آکای تیگر خطا آکای الهام بگ نمیره آکای الهام خطا نمیره شلون 2 و 6 یاسمی یک نسمی نمیره آکای الهام خطا آکای تیگر نباشه میکفونه شرینا یک 4 اسمی اوکی گفت اشات آکای صبر یک 4 اسمی اوکی شو 4 و 5 خطیش کنه با همین دیدشین 4 و 5 خطیش کنه خطا کس گبر نو شرینا ورا پولش آکای جون 900 بود آکو میریم هیچ کنه باشه میکفونی آکای تیگر گفت یک 6 اسمی میرین آکای تیگر گفت یک 6 اسمی میرین اوکی شد یک 6 اوکی شد رفتیم اشات آکای صبر رقم 1 12 یک خول دیگه نه باید دیگه دو پاشا د دا سه 22 3 و 7 رفتگی 3 و 7 4 سابشنه اکو التماس اگه خاص داری نکنه کی بزه میشه کرو 21 5 20 6 21 7 20 رقمی 3 او شاکو 3 و 7 چانس میرفت بدیم ما دامجا خونده بدون که خواندم 3 و 7 یاسمی 3 و 7 یاسمی اوکی شده رفتیم
سه در رقم هفت یاس برام اوش شامگیم پافتو تمام کجا 5 پافتو اوش رکت میکنیم 4 دا یک 4 دوازی پافتو پافتو کجا ما آکای مثلا پافتو شده سه زل میریم رقم 4 همه دا برد بوری و همه دا پیشروی خونیم او میگه شیطانگو گلا دا او کار کردیم که خون کار کردیم میریم همه دا کسا شما اومدین شیطانگو او میگیم رفتیم رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بله دارچی رولتون میشه انا اکا الهام جون 100 روبل دونه شینال اکا امیر 1900 جامی 4400 انا کمرین کوکان کوتر اکا امیر 1900 جامی 4400 ویگیش 5400 بدن 6300 6200 روبل میمونه اکای تیگر شپرانجون 2500 روبل میمونه اکای اریول اکا اریول 300 پاوشت 100 روبل دیگه میمونه اکای بابوش او بودیم 100 روبل دیگه میمونه میره عمر میاد خواهد یا که یک کلاکای نقطه برای کوچیکه میشه میره رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 کجا ما 10 رقم 1 گوش کجا ما 11 رقم 2 شل پلنگو 12 رقم 3 کجا ما ايش شبي برب ده 10 بوار رقم 14 رقم 5 برید نه که او معدن روز برای 26 خرج شده بچه‌ها کار کنم 14 میرم رقم 5 همه دا بور بوری و همه دا پیشه آکا جاکن علیک سلام شما درکا آکا جاکن جو حوز رقم خورده زیر که صبر میکنه میشه آکا جونی ما ایمو تو شهر دمیجه ایستن داده چخ چخ روز خورده میکنه روز میکنه ساعت 9 داود چیزی آکا جونی ما رفتیم 14 میرم رقم 5 خوش باش نه زنده باش آکا اگه مثلا جو مثلا آکا دیران یفته و چه شورا دا خود نمیرم میریم اخدوی خجانگی دلبوی برا درمازی دست دب داده که اکای بابوش 800 روبل اکای اریول 100 روبل اکای تیگر 10500 10400 اکای امیر 6100 اکای الهام جون 100 اکای مطلوب جون 200 برین دارشی رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 سی رقم 3 22 مش اول بک علی جون همین خورده بلا رقم 4 رقم 4 وی رقم 4 ترینکا رقم 4 اوشا رقم 5 میره بخشی رقم هجوم 4000 رقم 5 میره رقم قیمت اوش شواکا میره بخدا شورا فراموش شده اکا علی بلا شواگام گرفتی اکا علی شواگام چون اوشا رقم 5 همه دا بود بوری همه دا پیشنهایی اکا جونی ما ایخاله میشه احمد بته 22 سیرک جزیره شبرو با رقم 2 سی بود آن اکی میریم اکای بابوش 700 روبل دیگه دونه اکای اریول او آب دونه اکای تیگر 10300 دونه اکای امیر 6000 او آب دونه اکای الهام جون او آب دونه اکای مطلوب 600 روبل دیگه دونه به دارش رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 وارد به تمام شد 20 وارد 200 روبلی رقم 5 رقم 6 7 3 وارد 200 روبلی من اگه اوخی اکاجون من پرجون زمان رقم خولی نیست اون اکا علی یک ساعت پیش شایتو اومده اوش کردن خولی شوا اکا حکمت لو یک 4 شده رو آوردن اکا الهام جان دادن دوریم اکا حکمت لو 200 اونا اکا الهام جان دوریم اکا اریو 5 تا تو خوب دوریم اکا اریو 200 پارتویم اکا الهام جان همینجا اکا الهام جان 200 پارتویم رقم 2 بریم ها 5 جاش اخیر پارتویم میگه توریش میکنه شاش نشون داد رقم رفتیم اوکی همه درو ما خودی بپرسیم ها اکا الهام جان توریه رقم گیرم اکا الهام جان اوکی بیام خولی شد من همین گوشتم همین نابات کتا یک مدافع جانی ما بریم اکا اریو جان 200 جان اکا تجام میکنه بریم دارشی 1200 آشی جان شاشه پرنگو دلگه 7 3 500 رفت داد تمام اکا جانی ما 7 3 500 باشه 500 میریم
همه کسا خشمان شیطان رو گل برامد از زمین عجب گلی نازنین اکا اریال چی نه اکا جونی ما نه چوا نکن نکن گوجه 500 رو پارتوتنگی بریم 1200 اوشا دیگه نکن 500 پارتوتنگی باشه اکای اریال شیرپالان 500 پارتوتنگ اکا جونی ما در اکام ثبت من بلاگ گیرم با شما لایک موندن در کار 300 دیگه ما رفتیم 1200 زدگیر اوشا رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 31 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 2 اکا اوشا آخر جاو 31 که برو مادر برو مادر اکا الهامجا اوشا شد از دو زد میرم رقمی 3 او میگیم گل برام از زمین عجب گلی نازنین دید که واسه تو باید بول برام با زمین اوشا رقمی جا میگیم اکا الهامجا نگفتی که آفرین اکا الهام نگفتی که آفرین هر اکا دو زد میرم رقمی 3 من با شما هم نفخرم هم طرفا هم روحان هم جسمان 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 спасибо اکا الهام спасибо یا خراش چلاوی اکا یک مسلوجو شیپان او اکا الهامجو شیپان 100 و 200 بدی اکا امیجو 5900 شینا اکا تیگر 2200 شینا اکا اریوجو 200 شینا تو بلاگری برای هم 200 اکا بابا 600 روبل یا 700 داشتید رفتیم رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 12 رقم 1 او شبکه همتاجا مزارش رقمی 2 ای مالک 7 زد 7 چیکه بزنه که یک وقت 231 کار کنه 231 چیکه رقمی 7 میزنه که جونی ما 7 22 بود رقمی 231 یک زد میریم رقمی 2 حالا در بور گوری با همه پیشروی او 7 بود الان قرار میشینه در جوش ما 200 دور ولی اکه پیجو ما تمام که پول نداره 200 دور که جونی ما اکه علی دو شما که جونی ما جو دوری اکه علی دو جوز رقمی کل صبر میکنه به شما که جونی ما او چه رقمی مثل اوز همه دو آباد میرسه شینا اکه یک مساجو او شاشه پارا میرن دالشی اکه بابا شیپارا 500 روبل اکه اریول 100 روبل اکه تیگر 2100 روبل اکه امیر 5800 روبل اکه الهامجو 800 روبل اکه یک مساجو 400 روبل میرن دالشی رقمی 2 ام ها دست کن 22 زور 21 نه رقم 2 21 دو هم خاله چی رقم 3 20 رقم 4 10 رقم 5 32 رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 رقم 5 5 32 رقم 21 میگم 21 زد 5 میره رقم 6 او شات اکا اریول نکنه است اکا این کارت سالش تو بود چالشی بریم او میگه شیطانو همه دا بور بوری با همه دا تشنهی کنید لایک هم بزنید شیطانو لایک او میگه شیطان گلا دا او تا کنه کفو اکا دوام تو دا تا اکا تیگو جو شیطان تو سوخان اکا برای 17000 از آن خرید بگی خبردست بگی گاو اکا تیگو جو شیطان در کدومش برسه که داموش بدون شیطان آن اکمه اکای بابا شیپان 400 روبل اکای اریو 600 روبل 100 داشتی اکای تیگو جون 2000 دیگر اکای امیجون 5700 روبل اکای الهامجون شیپان 700 روبل اکای ماتجون شیپان جون 200 روبل میرن دالش شما اکای جون ما رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 23 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقم 1 او شاکای رقم 2 رفتیم رقم 1 مساجو اوش جان شاشیدن بریم دالش بور بوری پیشروی یه 7 برای تماشا نه این 7 برای پیشوری کانال اکادمی ما 7 برای پیشوری کانال اکای بوبوشکا بریم اوش شما اکای مساجو میگیم میرن شروع نه همه خسته شما اکادمی ما زنده و سربلند خدا بولشین لایک رو بزنید شیر پلاگی زیر میکنین میگیم دالشی اوش شما میگیم رفتیم
در اومد و شعر اومد بیتن شعر پرنگو همین دو رقم در صبر کی رو رقم میزنم همه که پریدی بودم که رو رقم میزنم نه انسانی نه اوسنا نه ایسنا نه اوسنا اکای مزاجون 600 رو بود اکای الهام جون انا 600 رو بود اکای امیر جون 5600 اکای تیگر جون 1900 اکای اریول 500 اکای بابوش 300 میره دالشی رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 22 و درو همه 300 و درو 300 6 автомати 10 اکای هم автомати بدون اکای تیگر شیر پرنجون 1600 اکای الهام جون 300 من رقمی درو 5 ورز اکم اینی که دومد اینو که نشید 200 نمونه اکای جون ما 3 و 4 اکای امیر جون 3 درو وارده 4 اکای حکمتلو خوش درو وارده اکای حکمتلو 300 رو بود نمونه اکای امیر شیر پرنجون 5300 نمونه اکای تیگر 1600 اکای الهام جون 300 اکای حکمتلو جون 300 اکای اریول 200 اکای امیر 5300 رقمی 7 شده رقم 1 رفتیم شماره ها کسا اکای سوجون قیامدینو جواسم اندرو اکای سوجون همه پولش نگه شیر پرنجون صبر میکنیم میشه و کویما همه کسا شماره گل تریزا میگن تریزا رزا کس ما واسه خوش میجوج بوده 5 گلی اکای برد کن دولت بسر دوباره گلی نمیشه آقا من دالشی شما نه اکادمی ما هوا حساب شما شوی پاهو گل برام از زمین عجب گلی نودانی دیپ راجا تو تبان باز ما با زمین 1800 آش شاز میگم رفتم اکادمی ما و بود بشن کلمه 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 کو خطی که هیچ نرفت هیچ خطی هیچ چوی دو نرفت چوا هیچ خطی 3 و 7 500 اوکی کامل اکامل جواب اکامل کارتا یا نمون میکروفون میریم دارشی 3 و 7 500 اوکی 3 و 7 اوکی رفتیم رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 1 توز پرید 22 رقمی 5 بوی ورا اومده سایه 11 رقمی 6 پوچوما داگی بخلو 10 رقمی 7 کو اکی اگه خول بتش 12 رقمی 4 اکجون اوش 4 رقمی 5 اکی حکمت جون 1800 رو بود او میگن اکی با خیلی همه جنگی 4 زد میره بعد رقمی 5 شینار زنده باشه به پراگو اوش اکی میگن او میگه شینار گل در داو سر کردیم که کپون سر کردیم زنده و سربلند و خنابه باشیم همه بود بوری با همه پشتای خوریم او میگه 4 زد میره بعد رقمی 5 یا جانانه بهار شده از 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میره دالشی اکای بابوش زچم گندگی 300 دارید 200 روبل دیگر اکای اریول 100 روبل دیگر اکای تیگر 1500 روبل دیگر اکای امیر 5200 روبل دیگر اکای الهام 200 روبل دیگر اکای مطلو 1900 روبل دیگر 300 روش خطا داشت میره دالشی اکای 5 22 رقمی 6 31 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 6 اوشا اکای رقمی 7 رفتیم او میگن شیر پرنگو گل سبز و روخ زیبا بودو وجودم به بلا بودو با هر جای قدمانی نگهبان خدا بودو او میگن اوشای 7 این اوشای 7 تید بگو میره دلشی شاعر نیستم بگو استاد شعرم شاعر نیستم استاد شعرم چول 5 چی باشه چول بریم 7 لوچ بشه 7 1 2 3 4 5 شاعر نیستم بگو استاد شعرم دو لینگا در هوا رقمی 7 بگو اصول شبخ بگو اکای بابوش 100 روبل دیگر اکای اریول شیر پرنجون او دیگر اکای تیگر 2000 او اکا کارتا اکای امیر 5100 روبل دیگر اکای الهام جون 100 روبل دیگر
акаи матталоб 1700 رو میگه. بریم رقمی 7 12 1 10 رقمی 2 1 گوزی 10 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 5 اریول اوکا اوش شما بریم دارشید 5000 رقمی 6 هستید او میگه شیپالاگو هر کی ما رو یاد کرد از اون برخدار رو تا تمام دوستان رو نکرد بریم رقمی 5000 رقمی 6 شما زنده و سربلند و خنابه بشه همه در بوری پیشروی خونه او میگه گل از سبز و روخ زیبا و دو سبزه بناز میایم محرم ناز میایم با هر جایی قدم و میگولی ما سبزه بناز میایم جوشید سپس پنس وقتا آن اکای علی حمجه اول اکا بس اوچا اکا علی حمجه اکا علی اکا امیر خشان اکا خومرم گاز اکا میجون خشان اکا جون 5000 پرتون اکا علی حمجه اکا علی اول اکا پرنس ساخت اکا جون علی نباشه اکای پرنس همتین با اکای جخ همتین بریم علی نسا اکای پرنس اخر من دارچی اکای مطلب 1500 اکای الهام جون شیپالانجو او اکای امیر جون اکای امیر بیوز اکا از بسه ای اکای علی حمجه اکای پانوتی اکای تیگر 1900 اکای اریول 500 اکای بوبوش او بس اکای علی حمجه بدای اکای علی رقمی سه اخر 200 100 رو میگه اونا تمام خود اکای اکای پرنس های اکای جخای اکای یوسف جون خود اکای علی جون 100 روز میمونا پرنس بکی اکای علی حمجه بدای سامخه سام نه ساعتونی اکای علی حمجه بدای میره اکای امیر برایس میشه پاردون اکای علی رقمی سه اختار رقمی 6 11 افیا پیش کن رقمی 7 20 او اکای ده حمجه بدای رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 خودشان اول تکرار کرد 10 رقمی 4 22 رقمی 5 10 4 اوش اکای الهام جان پافتاک جو پرنس میکنش میذاره ای اکای علی جو رفت خود یک کنه سولگیت نظام پاسش کرد میریم دادش اکای بوبوش جان تگر اکا او دو پاس دو هاف پاس کرد اکای الهام جان ما خشان اکا جان هزار اکای پرنس درا میگیری پرنس رقمی درا میگیری او اکای بولز اکا به هم ادامه بریم ای هاف والی پاس نکرد هاف پاس نکرد او خدا را پرنس درا میگیری او تمبرا وار سلام شد اکای الهام جان خشان اکا جان ما هزار ما اومدی بازی کردی در برام اکا جان میگیرم ای اکای سوجو یا بول برنس اکا خورش از بمیت تو خبر چا پرنس دا اکا داد اول به اکای جاکای دو خورشان آباد کتای پرنس دا ای اکا جانو اکای سوجو اکا جاکشان با آباد خونه تا پرنس جاکای یوسف فهمید نموتون فهمید با آباد هم مثل موقعی اکای مثلا جان 1900 همه جای هیچ نمیریم اکای الهام جان ما خشون اکا پرنس اکا میده 200 صدر میلیونا اکای تیگر جان شپا 1900 داشتی 1800 میلیونا اکای اریول جان 400 میلیونا باباش خود به آمشان اکای جاکا تایوشا خورشان آباد اختار اکای 5 آن ها 33 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 خاک کنه 4 3 10 جو خوشا جاکا رقمی 7 میگیری اکای باباش شما اکا جان ما هزار آمادی بازی کردی در بار بودی ای پرنس درا پاس میکنی پرنس درا پاس میکنی اول دو اکا جاکا جان کوم پرنس درا پاس میکنی دو تشا جاکا رقمی 10 اکا جان ما راکت میکنی 4 زد اکای 5 اوش اکای ما میکنی تمام جاکا رقمی 2 اکا اکای جاکا رقمی 2 اکا پرنس رقمی 7 اکا میرین دالش بوجا دوام بشیم همه بوری جاکا رقمی 2 واتساپ نبروماده است اکا جان ما داین نورو 929 3 ترک 66 واتساپ اکا جان بنویس میبره چون اکا جان ما اکای امیجون گاب نیست بریم باید تو دانایست کنون بریم اکای حکمتلو رقم 1 رقم 4 2300 1900 داشتیم بریم دالشید اکای پرنس رقم 7 او میشه اکا
мерем далиши. Акай тигр рақами 6 акаҷони мара 1700 рубл дигараш мурака. Акай амиҷон дар ҳамин номро ватсап аст. Акай ариёл рақами 5 акай ариёлҷон шепаланҷони ма 300 рубл дигар. Миёни 33 шикаст акаҷон. Мерем. Акай ҷаха рақами 2 ракета мекунем. Мерем далиши. Кимон 1 2 3 4 5 6 кадоя нест махдум. Акай матла 1 4 принц бомош 7 тигр 6 наестем. Амир 3. Акай Али рақами 3 о мешава ка. Мерем далиши. 1 минут бес мева. Та акай ҷаха бача буҷи мох махтаж дадорум. Ай мерем. Бинависем акаҷони ма акоз рақамо холӣ мешава бозӣ мекунем. Акай Юсуфҷон ҳоз бе холӣ шава рақамотон бозӣ кишеда. Ака чиқад да WhatsApp майдад ва WhatsApp дорум акаҷон ман бачаҳо дар меҳисам. Бинавис ака да WhatsApp пилта партон шеда. Чиқад будай. Айна ҳамин номро. Тамом акаҷон. Тамом акаҷон 1 минут акаҷон нависин ама дори WhatsApp номро гирифтам фисам. Ака ҷаха ракетаки бурен шерида. Ака 1 минут навис акай амироз 5000 мерава. Ака амирина биги 5000 та шерида. Оше чава. Ака ба номи Зафар мебурена пул драфт. Биги шака. Акай ҷаха я соат хисоб. Акай ҷаха 300 павли 200 рубл гадона. Мерем. Ау мега акай ҷаха омад акай ҷаха. Мерем. Ҳамада бурд бори ва ҳамада пештави хона шуда. Дила да о та каден кафон саке. Акай ҷаха омад акай ҷаха. Рафтем. Рақами 5 20 рақами 6 12 рақами 7 акай принц 7 11 рақами 1 20 рақами 2 20 рақами 3 11 рақами 4 20 эч тари варе бетав шуда 20 20 20 20 икачи 12 пари и пари вара 200 рубли 5 шуда рақами 6 мер ака амиҷон худо нигаҳбон 1000 ама барои бозӣ шедан обод бошакаҷон вара медонем 200 рубли соҳиба рақамо рафтем принц 7 та дуровардай 3 дуромадай 6 медуроям акай тигр 1500 принц 200 ракета мекунед акаҷон акай али 200 ракета мекунед мерем ака ракета мекунед бозиа давом метавонед чигап шед намедон ин чанда ход рафт 2300 дора акаҷони ма вара шед мерем ау мегем шифара 200 ҳама дурома мерем акай алиҷон акай принц ракета мекунед мерем шомада акаҷони ма ҳамада бур бори ва ҳама пешавӣ ау мегем шерпараго гул аз саб зуру хазебо бодо вуҷуда бебало бодо ба ҳар ҷое қадам монед нигаҳбонат худо доред мерем шерона зинда бошед шерпараго ҳама каса шомада акаҷони ма ау мегем рафтем рақами 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мерем куки пар партов принц ракета мекунед акай али ракета мекунед шеда принц 1000 партофти 800 рубл мемона акай алиҷон ракета акай алиҷон 300 партофти 100 рубл дигар донад мерем зарагира ош шава 1200 принц пул домад 800 рубл мемона акай алиҷон 100 рубл дигар донад мекафонем 1200 рубл оши ҷон шава гила да о тар кадем кафона сар кадем рафтем акай али омади шеда хушомада акаҷоно ҳама каса акай али омади акай али 7400 рубл окей акай алиҷон 7400 рубл окей ҳо 73 окей бошад мерем рақами 6 окей буда 22 рақами 7 20 рақами 1
20 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 12 رقمیش رقم 4 بیت رقم 5 بیت رقم 6 با 22 گرفتیش آشوا اکر میگیم اون میگیم اکر تیگر 1200 روبل همه دا برد وری همه دا پیشروی خونیم اون میگیم گل برام از زمین عجب گلی نازنین دید که از ها از این چیه بگی جون اشاره سلام علیکم اکر بگی جون اشاره علیکم سلام شما اکر جون ما добро пожаловать брат мой что ты брат мой где ты брат мой панч луч да през академ пара чул мекрем аками хаф як дсе чо як нишон бора як ниша бора таа акай принц ها принц таа акай принц идо бахта ниша меборем тун акай панҷа таа идо принц набат ста акай матло 2700 акай принц академ 700 акай тигр шепа 1500 2700 10600 миллион акай ариол 100 миллион акай ҷанаҷаха 100 миллион акай алиҷо оз миллион рақами 7 ҷимбаро 31 акай ҷин шабро вард 1 21 рақами 2 22 рақами 3 10 рақами 4 11 рақами 5 20 рақами 6 خود کنید جینش برو رقمی 7 زمین و رقمی 1 شما ده کجوری ما همه قصه شما ده زنده و سربلند و خانواده توی بیت دل مبارک شوا او میگیم بریم و کجونو شهر زن اپی 7 زمین و رقمی 1 شما الان شیر پرانگو زنده و سربلند خانواده بشین توی در این خانه مبارک شوا زنده بشه اشا بریم درشی رفتم رقمی 7 زمین و رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 آن اکا علی جون شد پنجاه پافتو اکا جخ او اکا اریول 100 اکا تیگر 2500 پرینس 1200 اکا مسلو 2000 او بریم اکا جخ پافتو اکا جخ اکا علی جون اکا علی رقم 3 پافتو اکا جون بریم اکا علی رقم 3 پافتو شنا جواب بتین گاب نیست نباشه داخل میتاکا پافتو باشه که علی رکت میکنیم بریم و مینوسی سال بشه که جون رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 31 رقم 7 11 رقم 6 اوشا جاخا پافتو اکا علی جون رکت اکا جاخا پافتو شنا رقم 2 شهر زد میرم رقمی 7 همه دا بور بوری و همه دا پیشتوی خونیم او میگن شیر پرانگو گلا دا او تا کده کفا دا سا کریم همه کسا شوال شیر پرانگو همه کسا شوالیم او بودو سربالان موشه شیرو دا چون من که گوتوی 2000 کنیم بریم 1 لیتر دو پافتو راکت اکا جخا اکای جاخه راکت میکنین شینا اکای تیموس پس راکت میکنین بازی را خنوب نمیکنین شینا اکای جاخه خلی هسته برات اول اکاجون خلی نیست که میشه شینا کام تصور کن میری اکای یک مثلا جون انا 1800 متر سال کام خط تو اکای 1800 من داشتی پرینس 1100 اکای تیگر 2500 3000 اکای اریو شپان او اکای جا حرکت اکای راکت اکا پارتون شیر پالانگو التیمو دن پارتون بریم اکا علی جون راکت اک شیرنار اکا علی جون اکا جخا اکا علی نباشه سه پاس کنیم برو شیرنار خشام دین اکا جونو همه کسا خشام دین اکا علی جون میمونت دیم خود میرم 100 روبل دیگر اکا جخا راکت اک شیرنار تا اکا دیم خود میرم 100 روبل میمون اکا بریم 6 زدم پیشایی اکا جخا که راکتش خوب شیرنار اول اکا دلجون گاب نیست خولی شا اکا اوزی باید بگی جونه بخت اکا جون اکا جخا که جو شده اکا جخا نباشی کارت را پاس میکنین جخا نباشی کارت را پاس میکنین من بگین التماس سیست پارتن بوزی اخنا نکنین یک سوال میسه 300 پارتن و یک سوال گمیم اکا جخا 300 پارتن 200 دونگل اونا
اکا جخا همین ای دو پول پارتی ای جاب دور ای سال پافتور بکشاد تست به پول بریم رقمی 7 30 رقمی 1 20 رقمی 2 اکا جخا 10 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 ترینکا 6 اوش شواکا میون سرشکا 200 پداکا فاموبرا айс пасакаҷо аю ҷадор тес апафо я соат номер рафакаҷо ё ҳам номер катира вакака ис сабре сабо парто ахро дери бад мипарта хед шаш зад мере варакам я хош шава акара меги ау меги гоз акор аката мекешена акай далеҷо акай бегиҷон акай бегиҷон чи бегиҷон месе полиса акаритин бузеки як охи ҳафт айхта як неу кака як ба ҳафт камака мерим акай матлуб 1600 акай принц 1000 о акай тигр 3700 карта да бози 200 палака акай арёл ракета акай ҷаха шепаран 100 акай алиҷон о акай икромҷон ракета мекунем акай алишер 200 паласа 200 мес акаҷонима ома 200 мес акаҷон акай бор закон ракета бор закон ракета акаҷон бор закон 300 паласа акай арёл мекшавонагим 200 рубл гашона мере далиши 20 1 10 рақами 2 11 рақами 3 11 рақами 4 22 рақами 5 12 рақами 6 хоки хинак рақами 5 эй 4 оша рақами 5 мерим ау меге ва каҷоно ҳама каса шошера гилит реза каса ҳамон осна хош мегош реза эй након шерена зинда ва сарбаланд خانواباد شین توی در این خانه مبارک شما میگم لبزدی جا بده لبزدی جا ای خولای ازم ازان اونوی دختر گمان جا اکای 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 میریم اکای علی شیپرانجو 100 روبل اکای جخا او اکای اریو شیپران 100 روبل اکای تیگر 3600 روبل پرنس اکاجون 100 روبل اکای مطلوب 2000 او میریم دالشی رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 تو جداد میکنی 100 باور نمیکنی جداد نمیکنی آخی مگر بوزه تماشا کنی آخی 22 رقمی 2 20 رقمی 3 22 آخی برای بوزه تماشا نمیکنی رقمی 4 20 22 من رقم 1 رقم 2 میریم آخه اگر فوز رقم اگر ما جدال کنیم بیایم بازی کنیم ببین آخه کجا ما نه شاکی ما خود رفتم بگیریم بچه‌شون بازی کنیم دو پاس میره دالشی ورا درو دو پول پاس اکا جخا 7 درآمد 4 درآمد 6 درآمد 2 درآمد میریم اکا ادیویون 200 راکتا پرنس 900 و 600 اکا مطلوب شیپران 1700 اکا تیگر شیپران 3300 وار زکون پول پاس گابنز اکا دال 5 میگیره اکا وار زکون 5 میگیری 5 اکا ادیویون 200 پارتوی میریم اکا جخجون خوش اومدی اکا دلیر همجا اکا دلیر تمام اکا دلیر دو بعدی برای اخد 5 هستم خوب داکجو 5 اکایی میریم اکا جانا اریول 200 دیگه پارتوی میریم دالشی تمام بعدی برای دا اخد اکا دلیر جو پارتو تا میگی بعد برای همین دو اختار یک نشونه ایرکا میدیم میریم شرینا 1800 رو خوش شبا یکی چند ورکات همجا یکی سه ورکات نه میریم یک نشون ایرکا میدیم اگر دوری درکم اکای اکرانجون خود رقم ندور وکجونی ما یکی صبر میکنیم خود میشه اکا تمام گرد میشه خود صبر میشه باید اکای عدیبیان خطی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم اما اکای ادیب تو داداست من میمونم 500 روبل شینات اکای ادیب جون 500 اکای اکرانجوز میشه خوری میشه 7 6 500 میرم گفت اکای اکرام خوش آمدی اکای دل جون دل دارم بنویسم در بازی پلاستوی
далерака рақами 2 дар бозии платои 500 дор ака. Бери далши. 7 6 500 ака боз ака хами парк бекафула парк са. Бери. Акай далер омади, акай адигон омади, акай адигон. 7 6 500 окей бида, ака соҷ дар из рақам да ҳозир 1600 мерава. Та акай акрам холӣ шава гавес. Баъд акай адигон хти. Ҳол не акай бегиҷон. Кафон рафтем. Е ҳеҷ кан 6 нарафт, рақами 2 рафтем. 7 4 500 окей ака ҳикматоҷон. 7 4 ака ҳикматоҷон окей ака. 20 ака ҳикматоҷон 7 4 окей ҷавоб шудам картаи ӯсо контакт рақами 3. окей бида рафтем. Рақами 3 10. рақами 4 7 4 окей шуда. 21 рақами 5 12 3 туз парида рақами 6 20 рақами 7 10 рақами 1 20 рақами 14 рақами 5 акай арио ракет ҳамекешена 200 мисмерим 14 рақами 5 оша акай масо 500 акай перс менависем 2 акай дале рахта давози плато акай адиҷон холиша навбат хита давози плато мере дарши ау мегем оша мегем акай ту акай ариоҷо акай ракета кешена рафтем ҳама да бурд бори ман блау дерам бур акай акай 507 навбат мерем ҳама касан шо акай ба зинда боше шена рақами 3 пул дорам рафтем 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 ана кме дарчи акай мазло 1700 доши 2000 3000 2800 рубл мемона принц 600 доши 1000 об мемона акай тигр 3200 мемона акай ариол 300 ракета мекне ака ариол 300 парт о мешамо хира басар парто акай дале 400 рубл дигар мемона акай али о мемона акай ариол ошнем рақами 5 10 рақами 6 31 рақами 7 20 рақами 1 21 рақами 2 анаҳа билла 2 22 акай дараҷо бахши адату чуту рафт ҳар чуту рақами 3 10 рақами 4 11 рақами 6 ош шава рақами 7 рафтем ау меген шелпаланго гула сабзу хазебо бодо сабза баноз миёя баҳрами ноз миёя ракета мекун акаҷони ма акай алиҷон ракета кадан мегез бери дарш тама 7 голи боша 7 идоша мекашем ҳама да буз бори ҳама да пешнавӣ як личак 7 як личак тама акаҷони ма хушомада акаҷони ма хушомада рафтем 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 бери дарши акай али шерпаранҷо ракета мекунад акай далер 300 рубл мемонад акай ариол шерпаранҷо ракета акай тигр 3200 дошти 3700 карта давозӣ принц акаҷони ман 900 рубл мемонад акай гмато 2600 мемонад кипл бафтай 2 муша омад 300 омад акай ариол 200 рубл мемонад акай алишер 200 рубл мемонад я ино мекардем пул омадага 1000 акай акрамай 1600 акай акрам омада рафтем 11 рақами 2 10 рақами 3 рақами 3 10 рақами 4 12 рақами 5 20 рақами 6 21 иу беги дега 21 мо гирифтеш о рафтем о шаш ошава рақами 7 берем аймара бача банум як касига ма одам ҳайрон мешавад ки акрами калим намо хатм меояд бере дарши 6 зар рақами 7 берем ошава ҳама каса шерӯзад зинда сарбаланд боши ака 1600 мага шеда берем гила давота када кафо ичгак ҳафта мерем ҳамада бурд борива ҳамада пештави ау мегем рафтем 7 1 2 3 4 баъд ака адиб ака акрам хти боз ака адибҷона ба ака акрамҷон худишена то боз мекунем дарши акай али шерпаранҷон 100 рубл акай дале 200 рубл акай ариол 100 рубл тигр ака 4200 рубл акай принц 800 рубл
акаи матлуб 2400 рубл. Мерем дараш акаҷони ман. Рақами 7. 25 ҳам кунда ҷагар рақами 1. 20 рақами 2. 20 рақами 3. 22 рақами 4. 10 рақами 5. акаи 21 рақами 6. бо 23 6 оши чавака. акаи дак кунш ҳагата 57 тақвар накунед кунтеш янагин мардума дилиш айма дур мерава ки ин бача дар ҳамин фақат кунш охадаги ҳалаги мардум фикри бад мекунад ман қатъи 57 кор дар пеш меям 7 кори кард тамом гап нест 7 гол ба худо дастон дард кунад карта кашид 16 рақамам банда мекунад 7 1 голем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 медарши акаи матлуб 2200 принс акаҷон 700 акаи тигр 4700 акаи ариёл шерпаранҷон оо акаи далиҷон 100 акаи алиҷон оо медарши хоки хунук 10 1 20 2 хоки хунук 11 рақами 3 21 рақами 4 22 рақами 5 20 рақами 6 31 оши чавака 4 бор шуд падрияк 4 бор шуд ё 4 бор ё 5 бор рақами 6 гирифтеш мерем акаҷонои ма оши чавакара мегем ранги рақами 6 ҳамрӯза шуд ин 6 як шаки девуно мешудад мерем 6 зан рақами 7 рафтем оши чавака мегем карта алиш рафтем ку мешави сирқ сирқ меша кубе 1 2 3 4 5 6 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 медарши мебинем акаҷони ма акиме рақами 6 зан рақами 7 картамулемаи ау мегем шерпаранго ҳамада бурд борид карта алиш каркам алиш кардем шуда медарши ҳама каса хушош шуда зинда бошен 6 зан 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 у карта зо ки бараш хесабад акаи медарши акаи алиҷон 100 рубл мемона акаи далер од мемона акаи ариёл 100 мепартоем акаи тигр 5200 мемона акаи принс 600 мемона акаи матлуб 2000 од мемона мерем дарши рақами 7 12 рақами 1 20 рақами 2 10 рақами 3 22 рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 рақами 3 ошакаҷон рақами 4 рафтем ау мегем акаи далаҷон пафто боша ракета мекунем мерем гул бараман аз замин аҷаб гули нозанин дикчи база ту турбай боздава ба замин акаи икромҷон ракета мекунем ау ту да 5 чодро акаи приз дар рақами хел подоша воқан ун нағмоша ба худа меака сар кара баша карте маълуме чудои чали шуд ки дар сарш то охӯрага рақами мерем ау мегем шерпаранго 4 5 6 7 на голи 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 мерем дарши ана акаҷонома ки бошен рафтем ау мегем акаи матлуб 1800 акаи принс шерпаран 500 акаи тигр 5100 акаи ариёл шерпаранҷон 400 рубл ва 600 пафти акаи далер 500 пафти 400 рубл гад акаи алиҷон 100 дошти 700 рубл то 600 рубл гад ин карта яна ин бурӯно ба ин карта кашида наметавонам ҳол ман як картаи соз кушода шумо вале поки чиқари боша як минута кумакам картаро бин чиқар карта абоси ғарби ҷо шуд абоз мегирега ту ин карта намеша карта намешавад абоз мегирега нерем ай карта بریم های سوکتو اکاده رفتیم رقم 4 21 اکران 400 رقم 5 20 رقم 6
ده رقم 1 21 رقم 2 22 رقم 3 این کارت نخورد ما 20 مولوی ما رقم 4 31 اوشا رقم 3 تو رقم 3 با 31 اوشا کارت چسبکه چرا میره مقدونی ما ها ما کسخشون شیطانگو زنده و سربلند کنه اوبولوشه او میگه ما اکرمون ای به ساکه کارت علیش دینا به پارتوموی اون به شوی چای کارت yani کیش کارت نکش bu ya siz ne yapıyorsunuz ay karabkaş bu şöyle şeyler ay karabkaş baba karta kaşına oturuyorsun yani nare jak navak şöyle bir şey gelmiş ha yani bu sır bu nav bu nav digayda o konuşuyor meren dalışi اکن اکرانجو اوز نشد اکرانجو گفت تو بعد اکن ادیبی اختی از رقم خوری نشد شینا مشه اوز اکرانجو مشه وا لا کارتون مولین و سخت و مختش نه کارت کشیدم مولین خیلی کارت کشیدم میخوره میریم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 23 میریم ها اکن رقم 13 رقم 4 او شما اکن میگیم همه دا بور گوری و همه دا پیشتوی بلوگ لایک همونیم لایک همون شد پرانگو من بلوگ شده او میگه من بلوگ اولی کشنیش بیست کنم همه شده خوردی اولی کن خودش 20 از او ما همه شده ای درو نگو اکا تو میلیون کار بکنی تو میلیون کار بکنی باز کنی ای بلا همه کارتنا بعد نبیم برنامه شده کارتا کشیده برنامه نمیتونم مولوی ما رنگ برنامه میالو مچاکه و چشمون کارتا پلاستیک میخوره شما بریم کیس کارتا کشیده گوی بخوره بریم 4 5 6 7 1 2 گل 3 4 5 6 7 1 2 گل بریم اکادمی ما او میگیم اکادمی همه دا برد گل رفتیم اما اکا علی جون 1100 روبل اونا اکا علی جون 300 اونا اکا ریول 300 اونا اکا تیگر 5000 اونا اکا پرینس 400 اونا اکا مثلا 1600 روبل گرم 1600 بریم دالشی رقم 4 10 رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 2 اوشو شواکجون رو ببر رقم 3 اکای دلیل او میگه همون جنون یا بزنه دیگه نمیشه ترانسپورت کارت دست ایت اون شو برا یه پروتا کارت حروم ای ساعت من بزنم فرم برام باید خلو کام بکشیم دزا رقم 3 میره ها سخت شوی فلانگو او شواکای دلیل میگه میره همه دا بوری و همه دا پشتوی خونیم او میگه میل گابل 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میل درسی تو گلش اکا پاس کرده میزنم میزنم ای انا ها اکای مثلا 1400 می فراتنا اکای پرینس شپان 300 روبل دیگر اکای تیگر 4900 دیگر اکای اریول 200 روبل دیگر اکای دلیل 800 روبل اونا اکای علی 1000 اود نمونه بره می فراتنا اکای وردا رقم 3 21 رقم 4 12 رقم 5 22 رقم 6 11 ay sarkar برای چی؟ هفت یک دوست کرولا 17 رقم 1 20 رقم 2 20 رقم 5 او شامل داشت رقمش او چه رو بلا اکای اکرام از سرکشتگی کو اکرام ها هم میره من اکای نمی برد کن گل یه سکی من میذارم جلو میری بچه نون جلو میگی کارتو بدم بریم یکی چوریشه تمام گردیست رقم 15 رقم 6 بریم دو گلی یکی چور گل داشتی او میگه شیطانگو همه کسا شماری 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 روم سیاه گل همی چخلی کردم اکای علی 100 روبل نمونه اکای دلیل 700 روبل نمونه اکای اریول 700 روبل 200 کارت زد اکای تیگر 4800 اکای انا پرینس 200 اکای مثلا 1200 روبل گرم میل داشت تو رفت رقمی 6 21 رقمی 7
11 رقم 1 12 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 21 دجا 21 هم بود فرید و درو مرحمه 363 ورقه اون شبای گوری رقم خود بلوک کردیم که ها روز چیزای نام برون مخی ورا میذاریم 300 رفتیم 1 اکای مازلو یک 4 درو آدی 600 روبل دیگه بشه میریم خلوش اگه گابر زکات جو خلوش اخیر 7 درو ما پرینس 100 رکت هم کنیم 2 5 نه 2 5 ورد اکون گیری دیگه خار خلوش مون خلوش ورا درو ما 2 5 جا پرش ورد اکون 2 5 جوش گیری ورد اکون утиба осталось немножко 100 рублей دیگه میره همه پرش اکجونای ما همه پرش اول ببین صدام شوخی اکای مازلو 600 و اکای ورد اکون 100 اکای پرینس اکت هم کنیم آن اکجونای ما چند ورقات اکجونای ما 6 چند ورقات 6 3 ورقات 6 نشون رقم اف میریم میشه آخه پیش همتون 2 5 دادم میدم برو نمیسگی اکای ورد اکون با سابشن شو دارید تدا نایس کلا برو 2 5 بازی خالی میشه رقم خالیش رقم اکای ادیب جان دویم اکای عباسی قلبی یک چون اون عباسی قلبی موندی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 میره دالشی 6 3 ولی برکت 6 3 تمام 6 نشون رقم سه میره تو میره ما کجونو ما کسی زد آش جان شوا 7 4 5 اوکی گفته 7 4 بره خطر ما که گوسی بره که دیش ازنا بره به کافون شهر نه اوکی 4 7 رفتیم رقمی 7 7 چیز دورا 7 32 1 20 7 3 udalít که اوجا کارتک شده رقمی 2 20 اوجا کارتک شده رقمی 3 20 رقمی 4 20 کارتا اویا کجوری ما رقمی 5 11 6 22 7 اوشا رقم 1 میری خواهو خودش بدون اکا چیزه که همو اکا بگشته برای که 4 خطی اوکی شده در 4 میتون میریم 7 زن رقم 1 میریم همه در بود دوری و همه در پیشنهایی کنیم او مگه میشه فرانگو زنده باشه شده بلا در او تا کردیم که فونتقال تا کردیم زنده باشه شده بعد کشیدن شده دیگه اوکی نمیشه میریم درشی تمام 400 در رقم 2 گله 500 در رقم 4 میره اکای باباش کشانی میریم اکای مطلب 600 داشتی همه میماتا 100 روبل در رقم بازی پرینس میماتا 1200 روبل دیگه میریم اکای تیگو 4800 4700 اکای اریو شپارا او اکای دلی شپارا 600 روبل اونا اکای علی شپارا 800 روبل اونا میریم دالشی رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 12 میره 21 پرید رقم 2 شما رقم 3 میره او اکای در اینجا اوش آشیدن میره گل برام از زمین عجب گلی نازنین دید که واسه تو آدمی بود برام از زمین زنده باشه شده همه کسا شام ورن تا روز کارا گم کنن ایو میگه میره هر جا که سفر داری قربان سر یادم گیر که رفتم اکجونی ما رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 اکای سیگمات جو 700 روبل اونا پرینس شیپارا 1000 اود اونا اکای تیگو 4 600 اونا میریم اکای اریول شیپارا جون رکت میکنیم اکای دلیل 600 و 1100 اکای علی جون 700 روبل دیگه میره دالشی رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7
20 رقمی 1 12 رقمی 2 خاکی کنه دا رقمی 3 او شاکه علی بره درش رقمی 4 این پول پروز کردی رازگواری بایی آنه پروز که رازگواری بایی تمام مینوسه صد اکه باز رکنجو راکت همه کلیشه دار مینوسه صد اکه جونی ما راکت همه دارش او شاگه دو سزار رقمی 4 حالا بوری او مگه شیپانگو رفتیم رقمی هوپا کنستا هوپا کنستا هوپا دربل دیگر اکای تیگجو شیپان 4500 دربل دیگر اکای اریو شیپانجو 200 اکای استرازو اکای دلیر 1000 او دیگر اکای ارجون 1200 دربل دیگر او شبکه کو 1200 دربل دیگر او شبکه کو کپل پافتای هیچ کپل نپافته کو اکای وار پول داماد کوشیدا 200 میلیون یخیل ما دیم خدا ساکجو کو حرکت چش کو بری میریم این بگی دیگه اکای پول جودا میریم دانش 200 پافته اوشنی رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 23 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 6 او شما رقمی 7 رفتیم ما کیف میکنیم دیگه انا ها راست میگم رقم 6 رقمی 7 به رقمی 5 پافتوری اکای وردا کن چوز اتاکوی دلا یک پافتور دو کن پداکا گیرد دو کن اکای وردا کن یک کن دو کن بگذاشته شده بریم زنده باشین شده دایی جایی دو کن یک کن میریم اکای وردا کن یک کن نگرشه شده بودی کاری دوباره درمانگی میرس رفتگی رفت یک کم میتونی بکن 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یعنی کدومی که ایده هزار بولو بویته پول یک پداکا هستش خیلی بولو بویه که بگیرم اکای گمتاجو 300 روبل دیگر اکای پرینس شپانجو 800 روبل دیگر اکای تیگ 4500 5000 او دیگر اکای اریولجو اینا مینوس 100 او میشیم نیوز مینوس 100 میشه که من که ببخشید اکای دلیر 100 روبل دیگر اکای جون 1100 روبل دیگر بریم دارچی رفتیم یا باشه یا خدا اساسا تکا رقمی ها دا اکای داست مثلا اورنج نیزه رقمی 22 رقمی 2 12 برای که اکای جون ما بعد دیگه دانات خفا میشن 3 20 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 20 دو تا رقمی 3 میره ما میشه ها اکای جو پیر گوشت کتی اکای فورتا کنجو پاسیو پافتور شده اکای جو ما پافتور پاس شده تمام یا از رقمی درافت اکای او شامگه او مگه شیپاگو گل ترزا کس همونو 5 20 بچو کدای رقم 1 22 بود یک نوشه مثل که چی خطاگی شد 1 مینوت صبر میکنیم یک 22 یا خاکا جون ما یک 22 یا اکای انوار زکان پافتور که همش صدن پافتور باشه که اکای تمکن شده با میکروفون نکرد 100 مینوت رفتیم 2 3 4 5 6 7 دو گله پدر همین گل دارم گل گوشه گل فقط خاموش میکنه وقتی میره کو اکو سرازو اکتا اکای متوجون انا 700 روبل دیگر اکای پرینس انا 700 روبل دیگر اکای تیگ 400 روبل دیگر اریول اکا 200 اکتا شنا اکای دلیر 800 روبل دیگر اکای علی جون انا 1000 او دیگر میریم دلشی 21 رقمی 3 20 رقمی 4 12 5 21 6 21 این رقمی 7 20 اونا تو 21 رقمی 1 20 این قمره به تاب شد برای درو 200 رفتیم برای درو 3 4 1 سوی باش که بدونیم بخدو برای به تاب شد که 1000 روبل بگیر دل شده رقم 3 رفتیم کو اکوی برای درو سوی باش رقمو بدونیم پرش کنیم 1 4 اکای گوانتاجون 300 روبل نشینا سرگیر اکا علی جون شیپالانجو 800 روبل دیگه دونا میرین دلش شیپالانگو زدگیر اوش جون شوا
1000 آب بریم همه پر شد اکای ادیجان میرسه خالیش ها پر روشن اکای ادیجان با اکای اکرم جان بریم همه کسا شون شد تمام دو رقم سیمه جان شگر این میدان میچین توتی دل اوتی توتی میگه ببین داش اوچای تو بری کارتر ما کارتر هیچ میدونی بریم اکای ادیجان خود 500 دست بالا بخواد بریم همه کسا شون شد ما گل باران از زمین عجب گلی نوزانی دیگه واسه ما بله باز درآمد بازاری حالا اکا کجورا کوچه رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 حالا کی میریم کجورا ما انا اکای علی جان 800 ما اکای متوجه 300 ما 1000 اشا کس رفتیم رقمی 3 31 انا ها رقمی 4 12 انا ها رقمی 5 5 گوزید 26 21 7 31 20 20 وارد روها 600 روبلی من همین وارد خوله انی یکم رقم خوله میشم بواری دارم با بدوره سلام علیکم کی باشه علیف اکا علی پلو پارتون اکا علی کدوم پلو پارتون روز نظرت نیست دما بریم وارد رو رفتیم تیگر اکا ششم دوریم رفتیم اکا تیگر 4300 گفت ما پلو مراد دل بوش دور رفتیم اکای ادیب جان یک اخید 100 می پارتویم پاس میکنی اکا یک گیری تموجه پا بوفته سای اکا پا بگیرین شانس چیکار میکنی یک پا میگه اول بس شی فلاگوس اکا رقمو تو بگیر سوی رقمو 5 درومات 5 درومات میریم اکای اریول اکا 800 اکا تکشینار میریم دالشی 5 انا شاش اکا تیگر 4300 دو دانه دو اکا چورا گیر یک هنه گیریم چورا گیریم باجوشی ما اکا ادیب چورا گرفتیم تا اکا ادیب جون چورا اخیر سال میپارتیم یک درا کی میگیره درا پاپ کی میگیره یک درا کی میگیره اکای مثلا چرا 200 میز بیا کنه پارت اکای خنه شو اکای اکرام جون ولا 600 روبلی درا هیچ کا پاپ نمیگیره با هوخی ما پاپ نه تو میگه زدگیره پاپ میگه اوخی مقصد بزنیم پاپ یک گیتا 4 خوله رفتیم درا پاپ اکای عباسی غرمی گرفت خطا اکای دله 4 پاپ کی میگیره اکاجونو التماس رقماتون رو بگی یک کم میگین 4 میگه یا رقم ابو کپی اکاجونو همین یک حوض صاحبش پاپ گفته خو اکای ادیب جون پاپ مدرو یک خطا ما اکا فهمیدم اکاجونو ما پرابلم اکای واره 600 رو واره 1800 قیمت شد بیا اکای ادیب 4 بتون tam یک رقم گیجون تا کردن یک کی پاپ میگه خطا ما اکا میری واره شد رقمی 7 رقمی 3 7 نشون رقم 3 نشون رقم 4 میریم آن اکی گوش کنید اکای برز اکا 5 درو وارد خیلی او میشین 200 تومن اکاجون اکای انا تیگر رقمی 6 اکاجون 4300 داشتیم من دالچی اکای ادیب رقمی 4 اکای ادیب 4 گرفتم 4 گرفتم توقا یک پاپ گرفت یک پاپ خطی صاحب شد اکای ماتول یک پاپ دادم اکای ماتول یک پاپ دادم اکای ادیب آب شیخه 400 پارتوی اکای ماتوجون او میشه اکای ماتوجون او میشه رقم 2 اکای دلیل رقم 2 اکای دلیل پاپ درآمد اکای پاپ درآمدی 800 داشتی 500 اونا اکای عباسی غرمی خطا 1300 روبل دیگه اونا میریم دالشه بخدو یا برای 600 روبل که گیرن که زلام مخاطی بخدو دهان دال کردیم بریم
سیدن رقم 4 میریم. او دیگه چند ویرگول 3600 رقم دیگه پاپ درو برای اکادمی ویرگول 3600 میریم اکادمی ما هم کفاش ماده ما یک دو پاپ نه یک سوی بشکاتی اکای عباس حضرت ادیب گیرتگی او اکای ادیب گیرتگی دو تو قاشتا یک پیداورو پیش هم گیرتگی اکای ادیب جون خود چو 500 اکای ادیب 700 اکای تمکنی شه داره چند تمکنی 400 تویست حالا اکادمی رقم خالی میشن باز می بخل دران میکنه برای 600 روبله برای کلون از دارم همه کلا کرد رفتیم اکا دالش کوکی پول پارتوف اکا ادیب جون باید خود 400 پارتوفی 500 600 هزار دوری پارتوف 600 اونا ای بچه هف رفته بود چه خدی 500 میری اومد اکا دلیل پاپ درآمدی 500 دوری اکا اکرام جون 1300 رقم 5 ورز کن او اکا تیگر 4300 اکای ادیب رقم 4 خیلی تو خگیرتگی آنا باید 100 پارتوفتی اکای حکمت لو اوشده غیاک اکای ادیب جون پاپ درآمدی میمونتا 400 1000 پارتوف 600 روبله داره میره دالشی هفت ورزاد میریم کس میزه اوشا 7 و 6 500 میریم نیست کافون 3800 اوشا رفتیم 4 ما داشته گپ اکای پرینس یگان سامنے ندارم رقم 4 12 5 20 رقم 6 10 رقم 7 دو توز خدی 6 پریدم 10 یک پاپو 11 پریدم رقم 2 2 پاپای 21 3 10 دو اوشا اکای رقم 3 میریم آن اکای 1800 تقسیم اکای اکرانجون خود اپشی 1800 جمع 1300 3100 داری اکای ادالیجون خود 1800 تقسیم پدیده با 500 دوشد دو زد میریم رقم 3 اکای علی رقم 3 پاختورای اکای ورز اکای رقم 5 پاختورای میریم یکی 4 پاختورای اکو میریم رقم 3 و 5 اکای علی جون پاختور شده پاختور اکای ورز اکای پاختور اکا 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میرین دالشی اوشا بله پرینس اکای من 600 رو بودم اکای تیگر 4200 اونا اکای اریو جون پاختوری 300 پارتوفتی 200 روبل دیگر اونا میرین اکای دلیل 500 جمع 8800 10300 10200 اونا اکای علی جون 700 اونا اکای اکرانجا اکای علی جون تیار شد رقم خول بشن رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 2 11 میره رقم 1 با 21 اوشا اکای رقم درخت او میگه اوشا اکای مطلب میگه گل بالمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها واضحه بود ها واضحه یک اوشا میگه اکادمی همه کسا شده زنده و سربلند اما آباد بشه اوشا اکادمی محمد درش همه دا بود دوری همه دا پیشتری فوری گل بالمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها واضحه بود ها واضحه رقم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بله رقم پاسک یگان رقم پاسک بریم اکای مطلب شه 5200 روبل اونا پرینس 500 روبل اونا تیگر اکای 4200 4100 اونا اکای اریول 100 روبل اونا اکای دلیل 2100 اونا اکای علی 600 روبل گل مکا بریم دارش رقم 2 22 زنده و شکرون رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 30 رقم 7 22 رقم 1 30 برای گای ده 1
20 رقم 6 اوشا رقم 7 میریم او میگن شیرپلنگو گل از سبز و رو خط زیبا بود و سبز بنا میایم مخمه میایم حرکت داشتید گل یا کدل جون به رقم 6 رقم 7 میریم همه در پول گلی و همه پیشتری خونه 7 لیچ تمام کن 6 رقم 7 دیریز بدم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 میره داشت اکه علی 500 روبل میمونه اکه دلی 2000 میمونه اکه اریول او میمونه اکه تیگر 4600 میمونه پرینس 500 شکر من 400 میمونه اکه مثلا او میمونه میره دلشی بولشی 21 رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 خاکی خنک و درو مرحمت 300 رفتیم رقم 5 2 رقم مرحمت 300 دو نشانه رقم 3 میریم 6 автомати میدونه خان اکای تیگر 4300 یکم میمونه میره دالشی 1 7 3 4 7 درما پرینس 100 روبل دیگه میمونه میریم 3 درما اکای علی 200 روبل دیگه میمونه 7 1 4 1 7 4 بریم یک چور کی میگیره یک چور اکا یک مطلب خودش درو آده یک چور شا اکا یک مطلب جون او یک ها یو 200 دوری میریم بله همجا ما خوشون میشه او میگه میره دلشان اکا میسه میریم اکا یک چور پلوشا این نه اکی چکپ هم 300 روبل ای بای دواره 300 روبل اکا یک مطلب خود چند سوار پاتو چون 200 بدم میرسید او چی مطلب اونجا دو خط 800 روبل کی میره با او 200 دور اکا جون ما 400 پارتو اکای مطلب 200 دور 400 پارتو شده میریم همه دا بور بوری همه دا پیشتری خونیم او میگه شیره نه رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 دو خط 800 که رقم دو خطی کی درماد پس 100 مون اکای علی جون خط 100 مون انا اکای مطلب انا ختمون اکای جون 400 پارتو اکای دیگه 4300 شده میره دارشی 7 4 500 اوکی 7 4 7 4 500 اوکی بره اکای جون اگوسی بره شده نه 7 4 اوکی گفتای 7 4 ای بچه 10 کس نه 7 4 اکایش در هدو سه قبولای اکای دله دو سه قبولای دو ها فرصتی خوی را ای دو سه اکای دله دوسته نمی اکای جو خطیش دوز ای بچه یا تا بخواب اکای پیز جون اکای دله جون 7 خطی مریو سه خطی اکای بخدو یا باره 300 دلار گرنگ دوگا میره با اکای دله 7 خطی مریو سه خطی اکای دو سه بوشه رفتیم داشتی 7 اکایش رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 ترینکا رقمی 2 اوشا رقم 1 اوشو چاوکجان 2000 بود 400 1600 خود میره 1400 اکا اوشو چاشینا 200 اکا یک اوشا یک خطیش طرفی بود نه 7 شور افگیدم میره دارشی همه دا بود گوری و همه دا پشتایی خانم او میگه شیپرانگو اوشو جان شاکا میره دارشی 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 میره دارشی اکا یک مثلا جون شیپرانگو 1600 1400 نشیدن 200 400 میزدی پرینس او اکا تیگه 4300 داشتی 4200 اکا اریو شیپرانگو پافتور اکا
акай воз акаҷон мепартои мекафонуша барое ки 200 минус акаҷон ин хина мешава ки дака дая одан 300 се карта буравӣ мере акай дале шепаран 1900 набоша пас мекака акай али 100 рубли дига акай воз ака ин хина мешака 200 минус буди ака на павша ту хай майли о ака гуфтум бойди ака бо 300 павш бо карта дига бутен ин акаҷон намеша шена магарам дати халиб бикин да ҳама акамам халиб бикин 100 бозӣ кунан 300 бутен шуд акай воз акаҷон 200 рақам гуфти кашидим ҳамҷа гуфти мепарта кашидим на парти ту хай туғрия бигир ака 50 бутун набоша ка рақе тамаке мекушоша не ака қарз метем зач о боша пас мека ака воз акаҷон ҳам 200 ки буд кум амро бахшим та ака қарзи солша мекунам бо қарзи солша мекунам ми хина меша акаҷон ма аки хина меша шам я бу даст мета ихтимол орижа қапи донҷон ба худо ака воз акаҷон да ягон кас карта намекашам гуфти букша ака диду ки на партофти гуфтум хай биё ака ма ғам натун гуфтум хай 100% ака я бор акаҷон ма рақами 2 да рақами 3 вала охи дам як кас мегирим агарам да ҳама бигире охи ака рақами 3 да рақами 4 ба худо даст мети орижа қапи 20 рақами 5 22 баломи аъло рақами 6 23 нати хафа мешад бутиам бо нати бо хафа мешам 21 20 рақами 6 оша рақами 5 ака азиб ҳамҷаи мерим акай воз акаҷон қардорес о ака ин нивишам дар қатори ҳамош ака леки ами акаҷон аввали охире ко дахил рақам минус мерам ака ака ади 5 ахил мерем дарси воз акаҷон ака минус наси о акаҷон не на парт ака не акаҷон о акай воз акаҷон не акаҷон дига минус намекашем я рақам мекашем тамом бойдури я рақам ки се рақам туншо акаҷон ма мер акай во адидо рақами 5 ахил ana kırafın dalışı. Haf, yak, 2, 3, 4, 5, 6. Çok akay borda koca şöyle akajoni ma merin dalışı. Au mege merin. Akay matlojon 1400 داشی 1200. Prince akajoni ma. Hafta rakami haf. Akay tigr 4200 داشی 4700. Akay ariyo şepalanjon. Şoma akajoni akay adib menese. Akay adib rakami 5. 600 داشی 500 دیگه دونا merin dalışı. Акай далел 1800 мемона акай алиҷон од мемона гавз акай ака шумо ма издивасале неса пас мекунем ахдо да ҳарат шумо менус акай акрам ҳамиҷаи акай акрам давара гуфта буди кашида будум лакам ба сайта акай акрам ҳамиҷаи акаҷон меа бачама даҷа барои минус хасишта охиш мек ахдо акай акрам ҳафта мегире акаҷон я рақам я холиша метум та ма гуфтум кудам як казмет то охира мегам тесумуч акаҷон гиракам акай воз акон худта кор надорум дига ака ма гуфтам ки оем ака диди акай воз акон барои чи минус наме ина дар ту минус кашидим ку ака болоя бухон ака принц несиста ки ака сумеам буши карта букашам ака не акаҷон набошам да ака акрам метуш ака акрам ҳаф айхилид мерим далиши ака акрам рақами ҳаф 3100 доши 3000 од мемона ака мерим далиши акрам ҳаф айхта рақами ҳафт 20 рақами 1 21 рақами 2 22 рақами 3 21 рақами 4 12 рақами 5 20 рақами 6 хоки хунур рақами 2 за рақами 3 мерим акаҷон ма бахдо ку шумо намефаҳмед ход як каза мет ку ба як каза мет хафа мешен акай плиз роз наду як хафа мешен хафа хафа шана шакор шаду мерим ма пас бадо акай алиҷон шумо акай акрам 3 сетабу акай акрам 3 айхил ҳафт акай акрам айхил тамо акай алиҷон 2 зал мерим айрақами 3 ҳамада бурбури ҳамада пешнавӣ акай акрамҷон 7 айхил мерим дар сетабу мерим дарши тамом 2 зал айрақами 3 рафте шабутун хуш акай алиҷон шабои хуш акаҷони ма зиндаву сарбаланду хонобо бошед ҳамада бурбури ҳамада пешнавӣ шумонем ав мегирем ҷони تا قبل است اکای مطلب 1200 داشت اکاجون ما 1000 اوخشون اکاجون ما هم کسا اکای اکرام 2800 رقم 7 رقم 3 اکای تیگجون 4600 اکای ادیجون شیفانجون 400 اکای دلیجون شیفان 1800 داشت 2300 اکای علیجون شیفانجون خوشون رقم بریم دالش رقم 3 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 خوشون اکاجون ما هم کسا رقم 6
20 رقمی 7 22 رقم 1 11 رقمی 2 11 اکای تیگر خیلی مینوس 3000 اکاجو شخیدا اکای تیگر جان 4600 رو شیدن بریم رقم 6 میدونه رقم 3 و 7 وارا اکای تیگر 4300 رو بده رقم بریم دالشی وارا درو رفتیم اینا بو نه اکاجو خیلی گرم یک 4 رفتیم رقم 1 4 5 درو بریم اکای ادیب جان 100 رو بده اونا اکای گمتا جان 400 رو بده اونا اکای دلر میدرو اکای دلر جان درو وارد اکای دلر جان 2000 دیگه اونا بریم دالش او میگه اکای تیگر جان خیلی 4300 رو بشی وارا درو مادی وارا اوش جان شما او میگه شیر فلانگو همه کسا شما دا شیرا گل برام از زمین عجب گلی نوزنی دید که بعد تو از بینای باز دارم با زمین اوش جان شاه 1800 بود میره مکجانوی ما اینده بود سربلند و خرابه شد گلود گلی ترزا بریم آباد باشه اکجانو رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 تا اکل تیگو جان گپ خدا کن میریم دلش گام اکل تیگو جان 7 3 1 4 5 میفتاد اکای رقمگی باشم علی رقم 6 خوله اکک مطلوب 7 3 1 4 5 اوکی اکا جان 4 7 1 اوکی بده تمام گام نیست رفتیم رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 12 رقم 2 22 رقم 3 21 دو آشاکه رقم 3 میره دو خیلی شخصه کداله میره همه دا بور بوری و همه دا پشتوی خونه اکادم رقم 6 خوله کی میگیره آدمای به ارمایدون رقم 6 خوله دو زد میره اکای تیگه جو واسه برات 5000 تا پارتو شده ها اکادم برات 5000 تا پارتو شو اکای تیگه 1000 رمان کوماده بودی کدو و بار مون بوده کا انا کمر اکادم رقم 6 خوله کی میگه آدمای به ارمایدون رفت 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 ای اکای پلیز با قامت جون تا بگردم ای اکای قامت جون 200 روبل دیگه اکای اکرام 2600 روبل دیگه اکای تیگو جو بخشه 4300 5000 بدون 4300 اکای تیگو جو رو میکنم اکای ادیب جو او اکای دل 3700 نمونه من دالشی ای بیا اکای پلیز برای یک چیز قامت ها ای اکای اون کاسه ششم گیرا یه اکای پریز جگان بوده هست که تو بازی نکنم خیلی کارا نکنم اکای 10 بود میفهمن وقتاتون نمیفهمیدا میگن برای یک چیزی حرام یعنی سخن تو بیش کنه کا اکای دلیر سه و شش اکای پریز بلاد بخوت همین کار دوم باشه تو همین ادام کو دپه شما تو را همون قامت همون قبانو اعلی قسم بوم پریز ده اکا همون یا برونات همون خوب بوده بخوت اکا یه بچه پاس کمی فیلتر ما خارج تو قبانو میالو برای چی جنگ رقمی 3 11 ای رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 پرینس 10 رقم 7 10 رقم 1 12 رقم 2 خوکی خنر 21 میریم وارا دروها مرحمه اکای پرینس میخندید بانو نلتا شودن بید دهن ما را میخوادم برای یک چیزی حرام شد وقتی خیلی پاس بکنه میره وارا درو 300 4 و 5 وارا کار نه نرم پریز بیت بریز که ما زیغ میشم بخدو کون 100 روبلی اکجون ما میره برادرو 100 روبلی اکای تیگو جوش پول نکی راف شاشه تو داد اکتا میکنه یک مدرویا میریم اکای ما جون مینوسی 100 بش اکجون ما اکای تیگو جو ابران 300 خمی پارتوی اکای دلر مدرو اکای دلر آها 7 3 2 میرسه اکجون پاس بگو پاس اکای اکرام همینجا اکای اکرام
Акай далер 2 дуромадан мерем. Акай далер 3600 дошти 3000 300 мерем. Акай Акрам 37 дуро варда 2000 дигар мон. Ҳоли мерса акай Мурод бер рақами холия дар бозӣ платои 6 холия мегири ша. Акай Мурод рақами 6 дар бозӣ платои холия мегири. Акай Акрам 37 дуро варда 2000 дигар мон. 2000 о. Акай рақамгир мерсем. Ик ка пардабу юсуф кабо пардабу ша. Ҳа акай пардабу мон. Там да бад ями рақами 6 рақид. Акай пардабу рақид агар мегири рақами 6 дар бозӣ платои рақид. Мерем. Акай пардабу рақами 6 дар бозӣ платои рақид мерем. 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 ко акай Акрам мере акай Акрам. Окей. Диққати 800 рубли ки мерава? Рақами диққати 800 рубли ҳамин 5 акай. Акай дибан. Диққати 800 рубли ки мерава акай ҷонои ма? Набошам мерем, набошам микрофони ширина. Местай мере акай ҷонои ма ҳамада бурдборӣ ва ҳамада пештавӣ хонем. Каси ҷа ошчавай чаҷони ҳамин интернети маро борад. Мерем ако микрофони каси ҷа ошаки ҷонашо шед паланго. Бурдборӣ ва пештавӣ кафо рафтем. Фахидо рақами 5. Тамом гап нест. 10. Рақами 6. 22 рақами 7. 11 рақами 1. 11 рақами 2. 10 рақами 3. 21 рақами 4. 11 рақами 6 оши чавакаи ана тигр 1800 1500 го дори. Мерем 400 паф кардам. Акай тигр 6 пас мекунем бозӣ мекунем акай ҷони ма. Оли ку соҳиби тигр акай тигр чихале кем акай. Акай адиҷон хушоли шена 1000 раван омади бозӣ кардӣ. Пас 1500 ҳам партон пардабои 6 айхидид. Акай рақами 5 холе марҳамат. Акай ма рақами 5 мо холе. Ва ҳангит ки буд. Акай Мурод 5 холе намегири акай Мурод. Мерем. Акай адиҷон хобои хуш акай ҷони ма 1000 раван омади бозӣ кардӣ акай ҷон. Акай Матоҷон мини 300 акай ҷон пафтолод кум акай ҷони ма. Акай Акрам 1800 рубл. Акай Тигрҷон 1500 айсар мои партон буд. Акай адиҷон хуш омадӣ. Акай далер 3200 рубл. Акай кия деҷабу? Ҳимш ҳич қадам муқда бозӣ. Пардабои кур акай так пул домад акай мери даниши. Акай пардабои рақами 6 300 рубл мемона акай мери даниши. Акай далер рақами 2 3200 рубл мемона акай мери даниши. Акай Акрам рақами 7 рақами 3800 рубл мемона акай мери даниши. Тозанаи сайсамонагин димури сокар ҳастам. Ана ки чӣ ки мо мерем. Акай Матоҷон тамом гап 300 мепардаган акай ҷон мерем. Ана акай рақами 5 ки мегира акай ҷони ма рафтем. 6 гирифтум акай ҷон 6 гирифтум. Акай рақамги боша марҳамат 5 холия. Акай пулам акай партем бо мемушед. Рафтем. 7 21 рақами 1 10 рақами 2 22 рақами 3 12 рақами 4 11 рақами 5 20 рақами 6 10 рақами 2 ош рақами 3 мерем. Акай пардабои фаҳмидум пула пафтиз як худ рафт акай 300 дигар дода баша. Мерем далиши. Дуда рақами 3 мерем. Ҳамада бурдборӣ ва ҳамада пешавӣ пул домад акай як худ рафт баша. Эфира пеш кака. Мерем. Акай гасоҷо чалиш ка акай ҷони ма. Як 4 пафто. Ҳама акай ҷони ма як 4 пафто боша. Мерем далиши болиши меша.
او میگه شیپالاگو همه برد موری با همه پیشتری خونه و خدانه و زینده باشه شیپالاگو وقتی تایمو خوله مرحمه در خدانه و اکو تانگی باشه رقم 5 خوله پردابای 6 اختر 5 جمع گیری 6 اختر 5 جمع گیری 6 بدگی تو کاکا بریم اکای پردابای 6 5 باشه 100 روبل دیگه دونه اکای 6 5 اکای دلی رقم میده 3700 روبل دیگه اکای اکرانجو 7600 روبل دیگه اکای مسلوجو رقم 1 4 اکجو 7500 روبل پارتا بریم دلشی همه دا برد بوری و پیشتوی رقمی 3 رقمی 3 اکجو ما 20 رقمی 4 11 اکای مثلا 770 رقمی 5 5 11 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 با 21 دو اکا اوشو اکا دلیل میرم رقمی 3 اون بگه اکا پردابوی هر رقم پافتر اکا دو زد میرم رقمی 3 همه دا برد بوری و همه دا پیشتوی خونیم گل بار ما از زمین عجب گلی نازنین دید که وجهتا وقتی باز ما بازنین آشی جان شو اکر بگیم گل سبز رو خزه با سبزه بنا گیایا اکر اکرانجان او میگه اکر اکرانجان خواب باشه سال دیگه اکر پردابوی سراز راکتا میریم درشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 امیر اکر پردابوی سال راکتا اکر دلیل 4200 اکر اکرانجان 1400 اکر گمتوجون او ادمون اکرانجان ما 750 رفتیم رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 21 رقم 1 با 22 اوشا رقمی 2 میریم اکای پردابوی پافتا باشه اکای تشیدن میریم اکجونو همه کسا خشن شیپالانگو گرم نیست بنا از اکای پول تایم پارتا کدنی یا از رقم دو اکای داره بنا تو پول تایم پارتا یا اکای پردابوی جان اکای تشیدن شیدا رقم 11 رقم رقم 2 زنده و سربلند خانه آباد باشه همه کسا خشن اوشا رقم 1 میره دارچی گولات سالو اکای زمین اکای پلیز اومده داره اوشا و آخر یا 500 روپیه بوده همه در برد بوری با ما پیشه و رکت که اوخا کجوری ما پریز اکای پردابوی رکت نکنید اکای پردابوی مینو 300 رقم کجون رکت که اکای دلی 4100 روبل دیگه دونا اکای اکرانجو 1400 و 1200 دونا اکای مثلا 400 روبل دیگه دونا بریم پردابوی رکت ها اکای رقمگیر میشه از رقمو خورم میشن بازی میکنه کوم میاد اون رقمی کارت سوز نیست بخیر اون شورا تو این بول میشونه یا اکای پرین زده 500 بازی کنه وای هولی همه داره چسب کدام پول میسودا جوری همایی اکای پرین کسی پول میسودا تو جوری همو اکای پردابوی رکت میکنیم 6 5 اکای پردابوی 6 5 رکت میکنیم شیدا میری هو ماتنا میشناسم اما بگو پردابوی 6 5 رکت میکنیم بچه زوره بخت و پرینس شوخی بردارای یکم خیلی رقمی تا اکای پردابوی کجا شده اکای پردابوی ای 6 5 آدم نیستن مرحمت ای اکای پرینس تو اوکی گفتم 20 اینجا اکای پردابوی 6 5 آدم نیستن کجا ما بریم اوکی بگی ای اکای پردابوی تو عقل خاردوری چیه تا ما گریفگی رقمی طرف پول تراج دادور ما کجا یا سوال چیزو پول پارتو مینوسی 100 روبل کجا ما اکا 6 5 خوله شروع میریم اکجانوی ما 6 5 خوله کی میگیره آدمای به ای میدون رقمگیر نیست 8 آدم اکا رقمگیر باشه مرحمت 6 5 اکا میگه او اکا اوکی هوی مخدوم همه حیران میشد امروز اینو
акаҷону ма рақами 65 хола ҳофизи ҳазор доштем мо чураим ко ма 3000 надорум ма қавр пул дорам сағир кам бағалам ако ма 65 ако ин набоша як код рафтем хидм мегирим шо рақами 2 20 рақами 3 20 4 21 5 20 6 12 7 10 1 21 барадуро 300 рубли барадуро ако рақами 65 хола марҳамат медорим акагоно барадуро 300 рубли ҳамада бурд бори акай пардабой гумбиё набинемуд ки бахту акай пардабой 100 рубл дори давараи 300 рубл медори 400 рафт катрин хали буз мекуя гарам меши ака 700 рубл мерин далши акай абоси гарми 700 акай акрамҷон 600 рубл дигар дуна мерин далши рақами 2 акай далер мегири акай далер рақами 2 анаҳа акай далер рақами 2 3800 дуна пардабой 65 давара медори партоту абача охи партофи ход драфт назад 100 рубл дига дори то 200 рубл гахай усо дофаш соматну 200 рубл давара медори бачам эфита пешки акмол бози каси бахо гарам мухади ака демона мухади ана ҳама асаби шидам охи мерим акаҷону ма 65 хола ки мегирам давараи 300 рубла мерем акаҷону ма рақами 65 давараи 300 рубла холия мерем рақами 4 нишон дода рақами 5 мешеда 65 ҳеҷ кана мегира одамои берун ай майдон ҳеҷ канест одамои берун ай майдон гил барам аз замин акай тигр 65 айхил рафтем иу мегем берем ака тигр 65 айхил акаҷону ҳаким азо пара кардагим 600 авра напартем акай акрам шерпалан 600 мегахай акай дараҷон 3800 мегай мере грекафон хонамасу рафтем рақами 5 10 6 20 рақами 7 31 рақами 1 12 рақами 2 10 рақами 3 21 рақами 4 22 рақами 7 ошо рафтем ана ака ошо 7 мегем 65 акай пардабо як ход дигар мерам омеши 200 дор як ход мерам омеши акаҷони ма шумо акаҷони ма чигап ҷо ҳаст ака ҷаха беози рақам холмеша бузики мерем ҳамада бур бури ҳамада пешравӣ 7 ошо 7 катиш каратагирам ду 1800 ошо чака вилварама аз замин агар гули нозанин дид ки вазато тирпай боздорам ба замин 1 2 3 4 5 6 7 1 2 3 чине хидмат кара ҳеҷ чина фаҳмим акам читари боз мекунӣ ҳай охи ака далер да ватсап бинависум акаҷон ҳозир пул тайпартум да ватсап ака далерҷон бинавис акаҷони ма бинавис акай пардабой 1100 рубл хонда 100 рубл хонда охи ду рақам дори 65 охи ака пардабой ахи ду як ходрани дим ходмера омеш охи ака акай далер рақами 3800 3700 акай акрам 2200 рақам да бозӣ акай акаҷон 200 рубл дигар акай пардабо эфира пеш ки акай акам бор бозӣ накардис вақтӣ мохи бозӣ медонӣ эфира пеш ки аким инҷои рақами 1 тринка ош чавака рақами 2 10 рақами 3 20 рақами 4 12 рақами 5 21 рақами 6 хоки хунук рақами 7 21 рақами 1 ош чавака рақами 2 ау акай пардабой пафтори акай пардабой
او شما رقم یک بریم و رقم دو 6 5 پافتر کجایی ما او چیزی بریم ما رو دروپ نمیکنه پارکون انا دروما بریم 6 5 این اکا پول را اکا دالجو پرویسه بزرگوی بانک الف بانک الفا بانک یا الفا بانک الفا بانک سکولکا 2500 بانومی اوه توری پول براف بریم باز آدم هست همه تیم اکای پردابای پافتور کجایی ما بریم یک زن رقم دو بریم 500 اکای جخه پارت میکنم اکای جخه اکای پریز همین تو بخلو نه شار میدونه نه خوی میدونه اکای جخه 5 6 خوله کدومشه میگیری بریم اکای جخه 5 6 خوله کدومشه میگیره کجایی ما بریم دالشی اوکی دیونه مو خیلی بخدو اکای پردابای اکای پردابای پس میکنم کجا بخدو نفهمیدی بوزیا اکای دلی انا 2500 جمع minus 3700 کنه میشه که چند جا خوب نمیشه 1200 روبل دیگه اونا اکا اکرام جون 2000 دیگه اونا اکا مسعود جون 600 روبل دیگه اونا فرق نیست باشه بگی اکا اکا یک بگی اکا جخ جون یک بگی اکا جخ خیلی 6 میتون تا 500 پارت 400 روبل دیگه اونا اکا یک مسعود 5 میتون اکا یک مسعود بازی کنیم اکا یک مسعود 500 روبل دیگه اونا تمام ای معلوم شما در کسازی خب کجا مکه راجع چه کجا دو 11 دیونا شده ای اونا شما عصبی شدید منو میادم دو رقم 3 22 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 برادرو مرحمت رقم 3 نشده رقم 4 رقم 300 همه آدمی که افیش کافه قطعی بازی کردن گنده کنه بخدو در اینجا میشه گوش سرات بانکی تمام میشه بانو میالو وارم درو 300 اکای رجب جون دیگه چول دور اکجونی ما ایمیل شما دی هفت عباس گرمی انا اکای اکرام 1700 میرین دالشی گذاشت اکای دیگه گذاشت زنده و آقای مکا میرین 1 2 6 4 سوی boş وارا 300 روی میدونیم اکای جخم میدروی بریم اکجون ما اکای پافتو میسی 6 دوباره پاس اکای دلیل درو واردای اکای دلیل 1100 روبل دیگه بریم دالشی یک 4 درومات یک 4 اکای درومات اکای مسجون مینوس 100 اکجون ما 6 اکای تیگر بود رقم 6 اکای راجع گیرتا تمام اکای راجع 300 پاپی بریم اکای راجع 300 پاپی زلاگی اوش جون شما 1800 روبل هاش پاسدنیا گیری تاش اکای تیگر جون همه گیری تاش نه اکای تیگر جون شان وقتا نمونده که بریم درش 1800 اوش شما اکجون ما گل بارم از زمین عجب گلی زمین دید که واسه تو از این بود دارم از زمین بریم اکوز مثلا همون خالی میشه بازی کنیم او مگه شیپالانگو همه دا برد بوری اون پشتوی فهمونیم وقت رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 همین 3 و 4 برای کردیم خب میکفا اکر عجب همینجا میکفاییم برای خیلی شیردن بریم میکفاییم اکجونو رفتیم رقمی 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 یکموشه 11 هم شده خموشه که زیبا مخیر رقم 2 10 رقم 3 21 وارا درو نه 100 روبلی انا چه برای فرق نه کیف بازی گیری میره وارا نه 100 روبلی کسی زد 100 تا اونا شو برای وای وارا نه 100 روبلی 4 5 شده رقم 6 میری خدمت دور میکشیم چی میره اکا راجع اوخه کجا
وارد شد با ما که بکفون با پول پارتوخ میخواد داد میکنه میکنه خب میدونی کاکا 200 دلار کرد جواب جون اگر شیدار 500 پارتوختی میره وارد 900 روبلی درا پاب میگن اکای تیگر همجای رقم میگیری 4 7 6 درا پاب دا کی میگیره اکا جنو در 900 روبلی رقم درا پاب کی میگیره اکا وارد 900 روبلی اکا جنو وارد 900 دو پاب درومات دو پاب درومات 6 تا درومات میره دالشی یعنی من خواهم میکشم اکا پرزن پیشتی همه افیاکی میکنم محکم میکنم چی یک هفت چوراکی میگیرم اکا دلیل جون 800 دوری خواهد اکا 500 میوز میکنی 300 دور بودن اونا اکا رجب جون 6 پا بیو تو خم دور اکا اول بسید اکا رجب خود 200 پارتوی تو خواهد نکنی کرا اکا 6 پا کی میگیره سوی بش میگم من پا میدونم اکا 6 پا کی میگیره قطعه اکا نگیره دا اکا تیگر تو خواهد میشوخی یا آدم دیگه هم دور همه پا بگیره اکا تیگر اگه رقم دیگه گیره بازی کنه اخی ویگش 3600 مونیم درگاه کس همین 6 پا نمیگیره یگام کس 6 پا نمیگیره اکا جنوی ما نباشد اکا تیگر تو خواهد میشه اکا رجب بود در رقم تیگر تو خواهد میشه اکا رجب تو خواهد بتون در اکا رجب تو خواهد بتون میشه اول بس اکا سعی 6 پا میگیره تو خواهد اکا جنو التماس جواب بتیم بازی کنی جانتون گردون در اکاون صدقه با خوابی سودا نمیشه اخی بازی میکنی میگیری اکا تو خواهد اکا رجب ویونه اکا تیگر چورا گریفت اکا تیگر چورا گریفت میره چورا گریفت 6 اکا میگیری اکا رجب اکا رجب شد ای نفهمین چورا 6 نفهم اکا تیگر جون ای التماس سوز بازی کنی اکا تیگر جون 6 میگیری چورا اکا اکا تیگر 6 بتون پا پیش کنیسا اکا رجب 6 خودش درو وارد اکا رجب 1100 پارتوی صاحب رقم اکا تیگر درو ماد اکا تیگر چورا بتون شینا صاحب رقم درو التماس اکا کانت شستش افیوتنا پیش که در اکاون صدقه نه 6 پاپ نمیگیریم 6 خودش تو خاص صاحب بیش درو وارد اکا تیگر چورا درو وارد اکا سعید یک هفت خوله اگه رقم نمیگیره برای 900 روبلا میری اکا دلی اختا 300 مون انا اکا تیگر 900 پارتوی اکا رجب 900 200 ایو دو فد میمونه 1100 یا رقم یک هفت کی میگیره یک هفت کی میگیره شیر پلاگو رقم یک هفت برای 900 روبلا میره مکالون رقم یک هفت برای 900 روبلا میره او میگن شیر پلاگو یک هفت برای 900 روبلا کی میگیره اکا سعید نمیگیره رقم او میگن شیر پلاگو گل برام از زمین اکا سعید هفت فایده اکا سعید 900 پارتوی هفت فایده یک کی میگیره ویگریش 4500 رقم یک کی میگیره که جون ما میره ویگریش 4500 یک درو 5400 میشه میره دالشی اکا راکت کدام میگیریم اکا ساجو راکت میکنه 900 اکا تیگر 900 اکا جو 1100 میره دالشی یک تیگر یک ساعت پیش خواهی گفت آها یا اکا تیگر میکنه دمارو بیسید مدام میگیره با یک دو سه رفتیم دالشی آن اکا کدوم ما میریم اکا رجب دورا پاپ گرفتی اکا دلیل خطاس 300 مون اکا تیگر اکا رجب 200 مون 500 پاپ گرفتی آن اکا 6 تا خواهی گرفتی اکا رجب 1100 می پارتوی اکا جون ما اکا تیگر 900 اکا سعید 900 اکا رجب جو اومد اوشنی اکا سعید جو 900 پارتوی اکا تیگر 900 اکا سعید بیام که ویگش 4500 این مایلی آها مایلی اکای رجب جون اکای سعید جون 900 پارتنشه نه کو اکای سعید کجاش اکای سعید مو از کلاهای بلند اکای سعید جون پول ریسک می پارتوین میریم اکای جون ویگش 4500 روبل
ош шава кас мезана 4 хати 1,5 ки мерава акаҷонои ма акай саид пулуд омад 1200 миллион акаҷонои ма ҳозир рақам хулиша рақаметум 4 хати 1,5 ки мерава шерӯна рақами 4 хати значит акай матоҷон худуд минус 300 акай рақамо пафтада бузи прасой як дабузи неста шерӯна як дабузи неста акаҷоно оли ако бачо биён охир мин бози якам эфире қафои бад мебинем бахду сардарч нме акай саид омад акай саиҷон 4 5 асме окей акай 1,5 окей акай тигиҷон акай тигиҷон 4 5 1,5 окей зат чутал дусат принципа гап нест 4 5 окей 4 5 окей бидар акай саид омад акай саид мекафонем уш рафтем рақами 6 акай раҷабов ҳамада бурд бори ҳамада пештави эй майли рақами 6 20 акай саид рақами 7 омад акай саид рақами 7 акаҷон буҷу бахтидо 7 акай саид омад акай саид рафтем рақами 7 20 д папай 20 3 21 4 11 5 11 3 ошат акай акрам хатиш карафаги ё не рақам 1,22 бер акай матоҷон рақамо пафтра акай акрамҷон хати ягон карафаги бидим акаҷон ма берем седан рақами 4 аф ҳамада бурд боли ва ҳамада пештави ан акай акобета рақам котум да бози трасой мене зарси акай матоҷон 100 мил акай рақамо пафтра каҷо паш шеда ана ош ясун ҳикматода ясун акай матода тамом ясун да акай матода рафт акай раҷаб рақам бутун бози мек акай матода тамом ясун да акай матода рафт акай раҷаб рақам бутун бози мек шеда чиба 6 пафто 6 пафто тамом ҷақа гамес 4 5 6 7 шеда чиба 6 пафто 6 пафто тамом ҷақа гамес 4 5 6 7 акай раҷаб рақам бутун бози мек акаҷони ма 5 ки буд 5 акай матлоб 5 акай матлоб мерем далиши акай ҷақа шерпалан 300 рубли дигар омад акай далаҷон 200 рубли дигар омад акай акбар 1700 дошти ҷамъи 3400 мерем 4500 1700 ҷамъи 3500 5200 5000 од номер акай дали акай акбарҷон мерем далиши гир тамом акай матоҷои рақамта пас акаҷон да акай раҷафтем бигиро тамом гап нест акай матоҷои рақамта пас намекунед да акай раҷаб бутен шена оли коми акай се рақам да аготша пас мекунад ё не ако эфира пеш ки илтимос акай матоҷои аго рақамта пас мекунед шена акай тигиҷон омад ош накина акай матоҷо рафтем абоси хар михай охма 5 теш тамом акай раҷабов рақами 5 айхиди акай матоҷон 700 рубли мемона акаҷони ма рафтем раҷабов акай рақами 5 айхиди ракета мекунем акай раҷабов рақами 5 акаҷони ма ракета мекунем саид чанд сум дорад саид акай 300 рубли дорад рақам да бозӣ надорад акай саид хиди 300 рубли дори шенар 5 те додумша да акай мато 5 да акай раҷабов тамом акай раҷабов 5 айхиди бепартем мерем далиши рақами 4 рақами 4 11 рақами 5 5 20 холишам мекунад акай тигиҷон омадагар шена рақами 6 10 рақами 7 11 рақами 1 20 рақами 2 22 рақами 3 20 рақами 2 ошава рақами 3 мерем акай саҷоз рақами холиша навбати така мерем далиши бурд бори пеш тави ау мегем ҳама каса хушоя шеда гӯли бармо аз замин аҷаб гули нозанин дик базато аз ин боз бармо базамин акай принц ахе туман хай
من از هر من ندیدم از این آلت اروپا اما که پرده بوی بکو افریش خفاف داخل و گاهی پرده اکر جوجو مینو سرش ما کجا من دارم 3 4 5 6 7 8 او میگیم یا میگیم داشت درگیر آشوا کجا ما رفتیم اکای رجب بوشه پرانجون دستش ایدو فکجون اکای متجون 500 ایدو فلیچک میکنم اکای اکرام 5000 داشتی 4800 اکای دلی میمون تقریبا 200 داشتی 700 اکای جخ 200 روبل دیگر بریم دالشی رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 22 وارا 300 روبل 4 دو وارا کن آن اکو وارا میدونه 300 روبل شیپالاگو رفتیم رقمی 5 می وارا 300 اکجونه ما کو کتو لیگندا کتو گانسر کتو چمپیون میریم وارا میدونه اکل جوجو 300 دلار اکجونه ما وارا درو رفتیم 300 روبلی افرا پیش میکنیم وارا میدونیم یک درومات 7 3 درومات اکل حکمت وجود ما 200 روبل لونا اکل اکرانجون 4200 روبل لونا 7 3 درومات میریم 65 اکل جوجو ایمیل 5 دروم اکجونه ما اکل شیر پلنگ ما 5 میدونه 65 کی میگیره اکجونو تو 5 سوی بوش میدونه نه 6 بدی وارا ای من همین 5 شکر رو بدی وارا اکتا هیچ کنم میگه 5 کی میگیره 6 50 اکای رجب 5 میدونه اکای رجب افی تا پیش که اکا جون 5 درهم 300 رو میده 6 کی میگیره اکجونه ما 5 اکای صحیح 6 بگی 5 سوی بوش میدونه اوکی اومد اکای جوجو اومد 300 دلار شده رقم 5 دوباره 300 رو میدونه اکا ای معلوم 5 درهم اکای صحیح 6 میتونه اکا جون باجای 5800 اوشا اکای صحیح جون رقم 6 دوباره 300 رو اخذ بریم دالشی او میگه شیر پلنگو رفتیم اکای جوجو 5 درهم او میشیم اکای صحیح جون رقم 6 اختر او میشیم های میرین زندگی اوشا 1800 رقم 5 ترینکا رقم 6 11 رقم 7 11 رقم 1 11 بچه کارتوج که فونشن رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 5 او شواکم دالش گل سبزو خد زیبا بودو سبزا بنوز میو یا محرم نوز میو یا رقمی 5 او شامگه میو یا دالش اکای سایجون حال مثل رقم خوربشان بزنه فکر 5000 رقم رقم 6 اوش جون شا ایمیل متدالشی 5000 رقم رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 متدالشی اکای جخا شیپانجون 200 100 روبل دیگر رقم 6 در رقم شیپانجون 600 روبل دیگر اکای اکرام 4000 او دیگر اکای یک متوجه 200 او دیگر رجب اکا 1700 روبل دیگر بریم دالشی 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 eta parit وارا 200 روبلی وارا 200 روبلی بریم یک نشون رقم 2 وارا درو رفتیم 7 3 عباسی غرمی 3600 دمار 6 که میگیره اکای جخه میدونه اکای جخه دواره 200 روبلا به 6 رقم کسا میگیره بریم یک کتانی بود 6 میگیره اون نشون خونسا کن بگی بعد میفرده 6 که میگیره اکجونه و رقم 6 شیره نه 6 که میگیره در 200 روبلا اکای رجب 6 رقم دکه میگیره دارشی بورید پیش شوید خونه اکای رجب 6 رقم 1200 داری اشتوانه زایده یا مشتوان همه کسا خشوه اکجونه من گل دوارم از زمین عجب بیل نازنین 2 3
4 5 6 7 8 3 4 6 7 8 3 4 5 6 7 1 حالا که میرید دالشی اکای رجب 1500 اونا درگیر اوشا 1200 رفتیم رقمی 2 20 3 20 نه من اون تمام گیرم من نم میتونه دوست میدارم که رقمی 4 ما کمش خیلی اون معلوم میتونم 11 رقم 5 12 رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 11 20 پرید رقم 1 او شاکر جواب جون اکای حکمت جون 1200 روبل میره دالشی گل 1200 1000 روپیه 3 4 رقم برای بخشش 4 رقم برای بگیش 1000 بده بریم 1000 او شاکر دالشی رقم 2 همه دا بور گوری و همه دا پیشتری فهمونیم گلک رضا همه کسا خوش آمدین جواب نیست او شامل دالشی 2 3 4 5 6 7 1 2 3 لاستیک گوری کسا 3 4 5 6 7 میره دالشی اکای پریز بوده بریم یازم ماکینه وقت کنم اکای ابورگا بخشناسی بریم یازم ماکینه وقت کنم اکای پریزو باید 5 پاس نویسم میتونیم با اکای جاش او اکای دلیل شپان 500 اکای اکران 3400 اکای انا حکمت جون 800 ماکینه ما اکای رجب 1400 نکو خاکا بچا ای بعد بخدوی دا مردا کالون اگه یا رقم 3 12 خاطیگا اومد رقم 4 21 رقم 5 دا رقم 6 20 رقم 7 دا رقم 1 22 نکوکم نتوخی رقم 11 رقم دیمری میشه چخ خوب خاطی بچوی خیلی نکوس هر یک کسی آ بچه نوخی که مردا وقت تو بچه کالونی اوخونه تو جاگ دادم اما کالونی اوخونه شو بار زن تا حالا زن بزنه میگی زن داری چون یا زن میده ما رقم دو اوش رقم بگیم گولا سبز رو خاطر بودو گولا سبز رو خاطر بودو وجود به بالا بودو و هر جا که قدم مونی میرم بخدو ها بچه تو با همجا کار میکنی من کار کنم حلوه بریم بگو ای بلا ای اکای پرینز نه سایو ندیم اکای درجه دو گلش میکنی اکای رجب 1300 اکای مطلوب 1200 اکای اکرامجو 3200 اکای دلیل شپان 400 میریم اکای جخا پافتور اکای جخا رقم 6 پافتور اکای جخا رقم 6 پافتور اکای جخا دستر نباشه اکا رقم شکمه گشه نه خیلی نمون اوخی ای بچه تن 500 رو بایدید ای 1000 رو بایدید کوکر پرینز میلیون بایدید اوختا اکا رقم 6 شکمه گیره اکا جانم رقم 6 رقم خاص اکای سعید همینجا اکای سعید اکا سعید همینجایی اکا سعید رقم 6 رو میگیری اکای با خود در سه رقم شو در رقم بیا خاص بگیره نسته مگر بتیم دوخی میریم اکای مطلوب جون 5 6 خدر 1100 روبل میمونه که میریم درش رفته رقم 2 22 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 رقم خیلی خوب میتی 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 اوشا رقم 3 میریم الحمدلله خوشا رقم جون ما ها توره اکای رقمگی باشه مرحمه رقم کن بده بزد میره رقم 3 ها اکای کن یه سخن کو بریم اکای رقمگی باشه مرحمه شپارگی رقم کن بده بازی کنیم یا اکا تری رقم دورا او میگه اوشا رقم میده میگه گولات گولش رزا پس همون نوس کنه خوش میجوز بده 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2
رقم اکای دلجان شیپران 100 روبل نمونه اکای اکرامجان 3000 نمونه اکای اناهیگاتجان 800 روبل نمونه اکای رجب 1200 روبل نمونه بریم دارشی رقمی 3 20 رقم زاک اکای رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 11 7 oşağı raqamı 2 gol koşu 2 gol bekin. Hiç şöyle çok iyi. Akol raqamı boşa ama hava raqamı 1 ve raqamı 6 muhabbet telefon bodice. Ha ya hafıza benim raqamı ya. Havada bur gori havada peşleri fonu. Efir soşa. Meri. Raqamı ya kolya var hava kolya. Hafıza raqamı raqamı ya şey parago. Zinde bu sarbalandı xorobo için tuyla این خونه مبارشا. 1 2 3 4 5 Oha akar dalacağım bak kartına bakışım ben ne agresif mi dedim bak. Yine o da ofraysa da gol çıkardı bak. Akar dalacağım ne sadece 800. Akar akramcım 3400 efil o ben şu karttan kaçta yok akar. Akar ilk matlo 800 şeyler 500 sera tam. Akar acaba 1000 رفتیم اون او دفنایسی نه دو فشکش رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 7 10 21 و 21 این فرید این فرید این فرید این فرید وارم بدون حسابی یک شما da bir akay pez aldım ya kapımda yurtumu استغفرالله کلیسا بریم اکاجونه ما 300 برا تا نشون داد رقم 6 رفتن شده آدمو برو ای مایدون 7 تو 3 در اومد اکای اکرامجون 7 3 که داره 2800 بریم دو پاس اما ها داوراج پاس دو رقم 1 4 2 خلی مونکو اکای حکمتجون 1 4 در اومد اکاجون مینوس 100 میشود بریم دو رو کیمه در رقم 2 داورا خلی رفتیم رقم 2 داوره خالی میریم اکاجونه ما همه دا برد باری و همه دا پشتری کنیم او میگه شیطانگو همه کسا خشای شدن رقم 2 رو کی میگه داوره 300 گولا 5 نشان از رقم 6 میشه گولات گولی تریزا تریزا رزا رزا کسی از من راست کنه دیگه کاش میجاشون بزن آشک جون شاه 1500 اگر رفته شاید شاید 1 3 4 5 بلا لا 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 اکای رجب رو کارترا کشیم شیدار اکای رجب کارترا کشیم یک دو سه رو کشیمش یا اکای مطلوب میگیرم کوما بتونم بعدو فکری من کلاس سه برام خلیج اگه زرگای بیسو گفتگان دیگه پاس کنگی بریم زرگای اوشا 1500 رفتیم شاش بعد ساگه دباداست مدبوزی بسیار رقمی 7 20 رقمی 1 11 رقمی 3 22 4 10 5 بوشا 20 3 aşağı 1500 رقمی 4 ala ka یعنی میون سر انجام برین دالچی 3000 رقم رقم 4 همه کسا 3 رقم دارن اکا اکو رقمی باشه مرحمت میکنه شیطانگو او میگه شنا گول از گول تریزا تریزا رزا رزا کاش از ما واسه خوش میجوشم بره رزا او میگه رقم 3000 رقم اکا اگه خودت خالی شنا دخوله ای اکا جا خالی میاد اسم میاد میاد اکا 6 تا بازی تا من دیگه نه دو بازی کردیستا نه دو گل کنه رفتیم اکای داره 700 روبل دیگر اکای اکرام 2800 جمع 1500 4300 4100 روبل دیگر ماکا بریم اکای متوجه اکاجو پافتو اکاجو ما 100 میلیون اکا چالش کنیم اکای راجو 1000 او نمونه کا اکای متوجه 3 رقم اکا او کوی رقمگی باشه مرحمت رفتیم 4 22 5 31 6 20
7 21 1 31 وارد شد. رقم 2 10 رقم 3 باشه کجا ما 21 وارد 300 رفتیم 5 1 وارد کن کوی وارد تمام طوره کارو چاکای ما تو جان خیلی 400 میلیون چاکای آبشی میره دالشی میره ماکو یک دواره وارد میره 300 روبلی کوی وارد که شیرینه وارد 300 روبلا اکاداله درومات نموندم زدی دو درومات اکاداله 400 روبلی اونکا میره دالشی رقمی 7 3 6 5 4 ابوسی غربی 7 3 نمیدونی 6 4 درم اکای ما تو 6 4 درم 1000 میپارتویا میریم 7 3 اکا درم وارد ابوسی غربی 3500 روبل دیگه اونکا اما که اکای ما تو 1000 میپارتویا اکا 3500 اکا داره 400 میریم دالشی ها نشون رقم 6 رفت 1800 رفت همون گله گلات سبز رو خط زیبا بودو گلات سبز رو خط زیبا بودو وجود در بلا بودو اونای همین گوشا کی بس 1800 رو آش جان تاشه پراگا گلت رضا کس همون نسخه خوش میگوش برزا گابت هر جا سفر داری قربان سر گردم 1800 آشوا از دیگه رفتیم 6 7 1 2 اکو رقمی باشه با دیوار رقم خوله اگه خوله رقمونه یا رقم خوله تا میتونی بریم دالشی کوکات زدم 10 صد سوم شتالتیا 500 رو شما من میرم 10 تون دو میکنم انا ها دوم شد دیگه خیلی سو میشه 10 تون واردن دو میکنی اپل کیمور دیگه خیلی سو خوده که دو کنشی بوده میرم 1800 آشا رقم 6 11 7 11 رقم 1 20 رقم 2 3 توز پاریدم 12 3 20 4 10 5 10 پرید 20 مون 12 پرید 11 پرید 11 پرید ای پرید وارش شیطلانگو رقم 1 3 وارکت 900 روبلی اول یکو دواره بدره این کو وارا 900 روبلی میریم یک سه وارا کن یکم خصاص وارا درو یکم خصاص شیرینه وارا 900 روبلی کو اکو منسی اکای رجبوف اکای اناداله اکای اکرام میدونیم آدمای بیرون میدان 500 اکای جخامات بعد وارا رقم دیته شده رقم دیته موزیک با همون 6 تا میتونم دوست ما الها کارتون گرفتم صبر کردی جبر کردی لب کردی لو درا پاپ kime گرفتای جواب نیست دو پاپ درومات 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 20 21 دو پاپ درومات میره دیگه هیچ کلمه در اکادمی ما دو درومات خود بس ادام بزنم تو اکادمی ما انا که میره اکای جوجون خطا شی پنجون 500 میزو که 500 درومات اکای درجون خود 400 داشته او میشیم دو پاپ درومات دیگه هیچ کلمه در برای 900 روبل داره نه درست برای تو بکش مگه چی رو اکای ما هیچ کلمه در رقم 7 6 5 4 برای 900 روبل 7 6 5 4 خوره شده 7 6 5 4 میریم یک کسی 800 اوکی شد اکای ما 7 6 5 4 دوباره 900 روبل خوره هیچ کلمه سر برای 900 روبل میریم اکادمی ما برای 900 روبل 5 پاپ کی میگیره خطا کرد جبو رقم 5 خطا کرد جبو پاپ کی میگیره
میریم odamlar برن aymaydan varadro nesa ishka karta kashdagi shudagi tayyor ana ki odam ajdaki 5 da pab yago kasasa kajon ma 5 da pab nes 5 da akar ajab khud tokhame gi sheshena akar ajab 5 da tokhame gi aka akar ajab 5 da tokhame gi aka jo شاید ضعیف بد کرد خونجا گفت 5 پاپ کردیت نداره اکن شدی جا 5 گیر 5 اکن رجا با اخذ میری دالشی یک دو سه چهار 5 6 7 8 اکن شدی سوزی خوب اکن سلامتی و زندگی و کار برو همه کک نداره اکن جون آن اکن میریم اکن رجا و 400 دیگه پارتوی 5 اخذ سوزی اکن شدی جون دیگه 4 اکن اکن رجا و 400 دیگه دونا تو 400 پارتوی اخی 3200 دیگرش میره دالشی اکن داره آوش دگی 3200 بره نگونسمی 3200 دیگرش می کافونون میرن دالشی کسی زد آش جون شوا بگه میریم می کافون اکن داره نمیده خطیش کنار است نگونسمی یک کسی 800 رفته گیان تموم دو خودش پاپالا نمیخواه رفته چه چانس میرم بود یا رقم میده 20 رقمی 3 11 رقم 5 10 1 22 20 اکای واسه او شای رقم 11 رقم 2 میری اکای جخه همون رقم 6 تراوزی پلاستور میگیری یک او شای 800 رقم 3 را اکای جخه در رقم پلاستور رقم 8 میگیری اکای راجع و پافتور کنیم اکای راجع و پافتور کنیم اکای راجع و پافتور کنیم لا اکای 5 اکای راجع و جون تا جخه 6 اخد رفته دالشی پافتور باش اکای گاتلو پافتور میره دالشی اکای داله راکتا میرم همه دا بود اکای حکمت جو خود در رقم داره چینا در رقم داره رقم یک چور خود بزرگ اکای داله راکتا میکنیم اکای جخه رقم 6 500 پافتور 400 اکای داله راکتا اکای اکبر جون 3500 داشتی انا 4100 رو بدون اکا 600 داله در رقم دا بودی اکای حکمت جون 1000 مینوس بده اکا جون ما انا 3200 مینوس 800 میشه 2400 میشه او 2400 ببینید این سوکتو خاطر کالکولاتور کنم اکراجا و پافتور اکا 3200 مینوس 800 2400 1000 مینوس بدی 1400 در رقم در 1200 رو دیگه اکراجا و ایمیل پافتور اکا جون ما کوکیز پر پافتور اکای دلیل 500 پافتور 400 یکم میمونه میره دالشی اکای راجع جون چجوری همینجا در کجا آواز تابلو شد نه میریم اکای راجع جون آواز تابلو را کجا رقم 5 چرا بگیریم اکای ما جون اوز کو 5 بوزی میکنم پول پاستا اکای راجع 800 به 400 مینوس بریشه نه انا چانس پارتو فاکا 800 پارتو 800 انا 300 روبل دیگه شونه اکای راجع 800 پارتوفتی چون اکای تو جو منم میگم اکای پرینس شیدا پرینس دیدی تعریف هست ما گیرتون گام داد که جون توره انا که اکای راجع اوه 800 پارتو 300 یک کارتا دا بوزا اکای 400 مینوس بده رفتی اکای دلجون 400 گام رقمی 2 دا رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 21 گام رز اکای ما جون زنده باش 1 22 یک اشا رقمی دو بری اکای ما زنده باشه اشا میگه گل ترزا میگه ترزا کس همون ناس خوش میگه برزا
زنده و سربلند و تناور شد. همه کسا خوشحال کردن و هر کیما رو یاد کرد از عمر برخوردار بود تا توانه دوستان را گناه کنه، دوستان مهربان را گناه کنه. در جهان بدون سودن مشکل است، مشکلات سان کنه کسان را گناه کنه. رفتیم آش شما اکم گیم دو گل این اکجون من یک زد رکم دو نو گل اکم این سخن خود اکجون سخن خود رفتیم اکر عجب دستد رو اکجون من اکر مطلجون 1600 رو بود اکر اکران 4100 3300 رو بود اکر دلجون 300 رو بود اکر جوخ 300 رو بود بریم اکجون من 11 رقم 3 12 100 پنجگاه میز رقم 4 20 رقم 5 10 رقم 6 یک اکر بود اکسر من رقم 6 11 و مختمه که بخدا دام کلام خالی کروی رقم 21 رقم 1 11 اما که 21 میریم رقم 17 رقم 1 رفتیم اکوی نکنید خالی در کلام مختار دامه شروع نه با هم را گفتم میگن اکادمی ما قهر میکنه ما میگیم زبلوک میکنیم ها رقم 1 میرین دالشی بولشی میشید انا که اوشا اکای اکرام میگیم همه دا بوری همه دا پشراوی کنیم دل برام از زمین عجب گوی نوزنین بیت وزت ها و عظیم باز درمات بر زمین زنده باشین عباسی قرمی اوشما گلگاه می اکای رجب جون سخاند رکت اکادمی ما این است اکای رجب جون سخاند رکت این اکادمی ما میرین دارش مخدو اکای پریدوز زبلوک میکنیم بریم این اکا مخدو سر میخواد زیگ میشه مخدو اکای جخ دسر اکای دلجون دسر اکای اکبر 4300 اکای کامجون اکای گاتجون 1400 اکای ما اکای رجب جون 100 روبل دیگه اکای ما من دالشی رقم 1 11 2 4 میکن دار مرد لاز دیگه همین کارا کارم 20 رقم 3 20 4 21 5 11 6 10 7 21 eta pari رقم 4 7 رقم 300 رفتیم اوخی اکای پرید همین چی که داخل تو چون میدونه بازی میکنی اوخی میاد سوار با کجات کد میکنی وقت تو سراخوف کنه دوری رفته دو دروما اکای دلجون 100 پارتوی شیدار می دالشی 5 یک 3 کجانوی ما 5 یک 3 شلپارانگو 5 یک 3 مرحمت اکای حکمتو 1 اکای حکمتو 1100 روبل دیگر میکنه می دالشی اکای عبوسی قرمی 3 عبوسی قرمی 4000 اوی دیگر دوما اکای ایمایل اکای رجب جون رقم 5 میگیری 65 بریم 65 اکای رجب جون 5 سبودون دوباره 300 روبل اکادمی ما همینجا اکا 65 مخولی موزهازی جنانی اکای انا رجب جون همینجا اکای ایمایل جون همینجا اکادمی ما بریم همه دا بود بولیم و همه دا پشتری فهمونیم او مگه بریم 5-6 بولیم اونکو هیچ کنم یا 5-6 و ایمالی 5 شده و رفتیم اکن ایمالی جا افیرا پیش میکنیم و خوشیری نمید ما گفتم با خود میدونیم از ایخ شدیم 1 2 3 اکن ایمالی جا 200 میپرتویم اکن ایمالی جا 200 میپرتویم شرینا اکن حکمت جا 1100 اکن اکرم جا 4000 اکن دلی جا 200 اکن عجب جا 200 میپرتویم اکن تویست دلی جا 100 میپرتویم بخشیش برای خمه کفانو زدگیر اوش جون شاشر پارانگو و همه دا بورد پشتری 1500 رفتیم اکای دلی جا هزو بیس و پرد میکفان پرتو رفتیم یه خور من میروز نکردم اکای باید که بخدا اگه اون چی 100 بود 5 بود 5 تمام 1 3 4 5 اوکی تمام 10 7 12 1 10 2 اکای دلی 11 3 22 4 20 سه او شما میرید دارشه 1000 در اکم میرسه 500 در اکم یک مطلوب
بریم دارشی بولش اکای جوجو پافتوی اکای دالجو پافتوی شیدا بریم هم دا بور بویا کجوما شما دا کجوما دولی تریزا کاس امونسکو خوش میجوشون بریزا بریم تو اکادوما پافتوی شیدا اکای دالجو اکای جوجو پافتوی شیپالانگو 3000 رفتن رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 بریم دارشی میریم اکای جوخا شیرپالان 100 روبل اونا اکای دالجون پافتورکا اکای اکران 4000 دوشی 5800 رقم دبوزی اکای گماتوجو 1100 دوشی 1400 رقم دبوزی اکای رجاوجون پافتور میرسی اکای رجاو اکای دلیل پافتور بشه بنویسی پاس بشه خیلی پاس هم بنویسی بریم کو چیکار میشه میریم اکاجونوی ما بخدا نموندم او نیست هنوز چی اکای ما بنویسی اکای پافتور اکاجونوی ما میریم 2 5 موزش خولی یای 2 5 اکای دالجون شما اکاجونوی ما هزار آمد بوزی کدی 2 5 خولی یای مرحمت اکاجونو اکای از ساعت یک کجاسی که پارتا که بوسی غالی سهر بو پارتا نکایشون آجاسی خالی پارتا که اکا یا 700 تا کانتاکت دارو اگه 500 تاش زبلوک میکنه تا اکای ما تو 5 خیلی رفتیم 1300 اون اکا بریم درا کی میگه اکا جونوی ما درا خیلی نباشه درا خیلی میتونی رفتیم رقمی 4 20 عباسی غرمی درا گرفتن عباسی غرمی درا خیلی 5700 روبل دیگر دون اکا بریم درشی رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 2 رقمی 3 11 یک اوشا رقمی 2 میره 5 ابران دا سوی بش میتن پلس 3 سوی بش آمده 5 اکای عجب اخیر ابران بگی شا انا اکای 2 اکای ابوسی غرمی بوز کلام میشا اکای رقمی 2 کی میگیره اکای ابوسی غرمی گیتگاشا اکای گوزو 5 دا سوی بش میتن اکای آمده میره اکای جوجو خود بنویسی اکای پاپو جواب نمیده میری من میگم اکای خوب بوده چی بوده بخدا ناصر خیلی یک کبورا میریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میره داشی اکای رقمی باشم مرحمت جوخا او اوشدیم اکای اکرانجو 5400 اکای گمتلو 1700 درقم اکای جوجو 200 میز 500 پاور 300 200 روبل دیگر اکای جوجو میره داشی 2 20 3 11 4 25 اکای جوجو ایختر شینا 5 20 6 12 7 11 1 21 اوشا رقم 1 میره داشت رقم 2 برد باری بود پشتوی خونه زینده و سربلند باشین هر کی ما رو یا سر از همون برخدار بود رقم 1 زد میریم اکای رقم 2 هم کسف شده گلت سبز و روخ زیبا بودو گلت سبز و روخ زیبا بودو اکای جخه پافتوری باز او بلاگ انا هم بایشه بابا اینی که دومدیم اکای اکرانجان خود نبود ای اکای ادم هم اختیرم یا اکای ادم هم اکای اکرام یا این دکت زدشن شما نکنی با رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 اکای رقم 6 خوله همان اکای رقم 6 اکای جو خب پافتوری نی اکای دلیل مستنی یکا اکای اکرانجان 5100 اکای گماتوجان 1500 اکای تو 2100 بخشید اکای 2100 اکای رجب 100 میری داشتیم
پولی پاسگال اسفندیار رقم 6 شایخه اکا اسفندیار جمهور 6 شایخه رقم رقم 6 اکا جخجان خوشان اکا جان هزار ما اومدی بازی کردیم در برنامه اکای ابز لبرا اکای پرس اکای پرس ما اکای گفتم ساعت پاد نیست که نیستن اگه اون چی نکردم اکای اسفندیار رقم تمکنیم لاوس نه اکا نرفتن این نروی آن نروخی تو همین جای ما تانکه نیستی اومده در جای ما شیشتای حق من خوده نه او اکای آدم خوشم اومده اکاس خدا باشه که خیلی سازش بکنه آدم جون سلامتی و سوز تینجا ما خوب اکای اسفندیار اکا تکیشیده اکای اسفندیار به پارتوی میریم دالش اکا جون ما اکا تست پارتوی بازی رو بدونه بخشو دستم خنده میشه با کارت کشید که نمیتونم اما ها میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز درآمد بر زمین زنده و شکر آدم جان زنده و شکر میریم باشید اکا اسفندیار رقم 6 کی جوشی اکا اسفندیار رقم 6 کی جوشی اکا ای بچه یا پول یا سوال پارت بخدم اکا خدایش زچم так یا سال کرد حال اکا جون ما چند سال اکا اسفندیار 500 پارت 400 رو میگم هی دیر پارت دا شاش اکتا اکا اسفندیار 500 پارت 400 دیگه رفت رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 32 1 11 7 او شاه رقمی 1 میریم همه کسا خشان اکا جون ما زنده و سربلند یا اکا ما قرض نه قرض نیستم من نمیخوام که پریز دوستی ما و تو برهم بخورد به همین تا 7 بریم رقم 1 همه دا بود برید همه دا پیشتوی خواهید او میگه او شاه اکا جون همه دا بود برید خشان اکا جون ما لایک همه بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم درسیم اکا جواب شیر پرانجون میمون تا او اکا ایمان جون 2100 اکا اکرم 5100 اکا اسفندیار 300 اکا ایمان چند 1900 گفتون اکا ایمان 1900 اکا جواب او اکا اکرم 5400 اکا اسفندیار 300 بریم دالشی یک 20 ندیده اکا مودان چه باز میگه اکا 2 10 رقم 3 10 تو نوقی استراخوف داخل نمونده رقم 4 22 رقم 5 10 رقم 6 23 رقم 7 20 اکا اسفندیار آشا رقم 6 میم داشت رقم 7 اکا رجب رقم 1 5 پافتای شینا اکا رجب جان رقم 5 پافتای اکا بریم همه دا برد بوری و پیشتوی خواهیم او میگه شیر پرانگو گل از سبز و روخ از زیبا و دو سبزه برا مطلب سیپان نه اکا جونی ما ها اکا سخ شو اکا رجب جان همجه اکا جونی ما هفت 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 اما ها اکا یا دو کارتا کنیم ای دفته نه اکا رجب جان مینو 300 اگر بوز کنی اکا یک مطلب 1700 اکا اکا جان 5100 اکا اسفندیار جان 800 برین دالشی هاي خطر جانا كده بالي قول لك ياخذ برين جواب تبع رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 من رقم 14 رقم 5 اکای راجع پافتوریو پاس رقم ما بریم اکای راجع با شکر بنویس نه با شکر رقم تو میتونید اکای حکمت لو بریم چون اون شنگه رقم 5 هم اساس
همه اکای سالشون میره گل رزا کس همون نوست خوش میذاشم برزا او میگه که پلاگو هر شما رو یاد کنم از اون بختگاه بود تا این دوستان رو گمت میره بگی اکی گیرخان نگیری تیخالی گفت شب نیست اکی حکمتور اکی 5 اشد بریم اکی نجا و شیپانجا نصف میلیون سالشون نستن اکی حکمتور 1700 جمعی 2000 سال نشه 4 5 جمعی دی 2000 میشه سه رقم داره که جونم اکی اکرم 4800 دونه اکی اسفندیار 700 دونه گرفتن نگیری تا که تا اخیرا برشم رقم 5 10 رقم 6 22 رقم 7 10 رقم 1 21 رقم 2 هیچ خیلی 20 میبره رقم 3 10 رقم 4 11 6 او شو رقم رفتیم به مجبوری باید اکل گرفتی آقی همین بس مجبور خدا گفتم رقم درا بگی زوران کنی گفتی درا بده دادم دکه خیلی گپ چابسه ای اکل پس کردن گپ نیست تا داش دارم اکل رقمگیر باشه مرحمت اونا شو یک دستون گپ نمیگم اکل رقمگیر باشه مرحمت یگان کس رقمگیر باشه اکل مرحمت رقم درا بده بریم گلا او تا کردن کفون سر کنیم زنده و سربلند و خونابو شافی پکم است هاپ پکم است هاپ آیا شما میخواین که از این گپو خلاص شویتون میدونین اینجا временный исключение парадокс из обсуждений меджикиша تمام همین اکا دیگه نرسه تو نمیتونه رفتی اکا اسفندیار 5 میلیون شما گوشتون آرومه اکا اسفندیار 1300 روبل دیگه نون اتو 1200 میلیون اکا اکرم شیپان 4500 اکا ایگماتو جون 1700 اکا جون میریم درش 3 ادامه تا بوجیه بخدو در بوجی 3 ادامه میریم 7 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 از اونو داد چند پویدگی ها که 21 پرید وارد 100 روبلی یک نشون داره رقم دو بریم 1 4 6 وارد که مرحمت اکود 100 روبلی باز اونو داد که تو چند پویدگی ها که ساره بریم اکادونوی ما وارد 100 روبلی رفتیم سبزبانوز میایا وحدانیت میایا از تو خون کردم مجنون آرام جان آلی کنه دورای گاب میزد بوجان که قدامو دورای چی میشه سویبای رقمو 5 درآمد اکای مثلا 5 درآمد باخدو سه رقم داره درو 1500 جون کو اکای 7 2 3 خرج رقم تا سه رقم تا بدر روخی تمارا چوری کلا کجون نه اکای 4 5 پاس نه سبب تو ببرز میشه واسه کجون 5 میلیون اکای پیس времени 5 پاس بهوش میتا 7 2 3 7 2 اکای 2 3 پاپ یک پاپ ای بی 2 3 7 خودش درو سوی بروش انا ها اکا اکرم عصبی شد 3900 اکرم بریم 1200 اوش شوا بریم کشت میشه اکای بوست رقم دوتون بازی میکنی اکای ادیگو اکای ادم رقم دوتون بازی میکنی شینا اکای 4 شوز بنرز موبایل هوی میشه کنیم 5 میلیون چند 2 در بازی پراسو رقم 2 خب بگی بتونید بازی کردن میرم 1200 اوش یک نشون رقم درفتیم گل بارما از زمین عجب گلی نازنین 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 انا کمر مکاجون ما زرگیر اوش 1200 رفتیم رقم 2 20 رقم 3 20 عشان چیکار کنم داره اخی رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7
22 رقم 1 20 акаҷона барои 600 рақами 4 рақами 7 вара кард. Варадуро марҳама 600 рубли акаҷони ма. Варадуро 600 рубли. Мерем ако ҳама каса хушовади шайпараго. Шаша пап, бача да 600 рубли пап. Папа ё пас ака исфандиё. Ака исфандиё пас ё пап. Pap. Pap kime girse şap? Ako yagam kasma dura. Na dura ben yemi de akam bekashim. İyi akam khishon se rakami dura rakami dabuziyat. Abbas galin 3000 pans 3900 4500 doshi 3900 akajoni ma. Se rakam okhira durwardi. İna şaşa pap durmaday. Bome دیگه هیچ کنار نداره تا کم داریم بگیر کارت چانس میشه 1200 1600 800 تو میگم نه اوج پاپ درو ماشاش خاطی اکای چور خاطی بوس خاطی اسفندور پاپ بگیر تون اکای اسفندور پاپ تو بگیر شینا اوکی 1 2 3 5 هیچ کنه سان اکای بوس 300 پارتوی Акай бо 300 партои шена. Акай ана исфандиол 1300 дошти 1200 дошти. Не 100 рубли дигар мака мен далши. Рафтем. Дига ҳеҷ кана боша хай мерем. Яким кини шондо 22 4 нишондо мери далша рақами 6. Ау мегем акаҷон ракет тамекин мери далш. Каси мера ош ҷон шава 1600. Gulu tereza kasa emo nos konas xoş mijoş bereza. Akay bo 300 raketa shena mere zadagira oksijon shakama hamada bur bori bo hamada peshar khoni. Chokunu mo khidi mo chikok karta khoma surat gibi roid kim ay traba da bot hol dori khamana dorum. Na bebin gishnagi da murda. Dastom ay gishnagi lazist. Akay katabere Mege ya kapab megiri ya kap. Aka kapab megiri. Merim. Yak pap. Şaş haf yak çor. Şaş haf yak çor. Şaş haf yak çor. Raftim. Yak dı se çor pan şaş haf haş nı. Aka ama abosi garmi. 3900 3600 numaka. Merim dalşi. Акай ҳикматоҷон 1500 доша 1200 ака. Акай адам ракета. Акай адам да бози прасои драметму 200 рубл дори. Ин авоз бедаҷа бунасута. Адам аками 200 рубл дори. Вегриш араки чаншир 1600 1800 2100 рубл. Кас мезан ошава 2100 рафта рақами 6. Biz haft 21 ana haft çok da pansade okey. Уже karta kafid. Karta kafid rakam 1 11 कुछ चीज بگم karta اعتراض نکردم. haft çok okey. اگر هو بگه هو نه بگه karta میکفونم شایما میشم. اوکی به رفتیم رقمی 4 توز خاکی خنک 11 هفت اوش شواکا من دالشی دا 1500 اکا 1600 آن اکی رقمی 2 اکایی adam رقمی 2 اخیر رفتیم دالشی او میگه شیرپارایو اکای اکرم یا درا میگه اوز ایداس کاک مومتیتا اوشا 500 اکای با 2600 رو بخدش زنده باشه خاکی خنک شیرپارایو خاکی خنک او میگه شیرپارایو گلا دا اوتا کای کفن کنه 1 2 3 4 5 6 7 1 2 3 4
شش هفت 1 2 3 4 5 6 7 بریم دالشی اکای آدم 2200 داشتی 100 رو بگم رقمی ده خیلی اکای انا حکمتلو سه رقم داره 1200 1400 رو بگم کارتو دا بازی اکا بریم دالشی اکای اکبرجان 3600 داشتی جمعی 1500 انا میشوا 5100 4100 رو بگم خیلی رقم داری правильно ну به 3600 جمعی 1300 4900 بریم دالشی اکای اسفندیار 900 داشته 800 رو بگم بریم دالشی اول این سایت هم زبلوگ میکنه که رقم 1 11 رقم 2 گرای نمی‌کنی وقت دو 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 12 رقم 6 آشا رقم 1 رفتیم نه 1600 ده 1100 بود یا اون دیگه اندرومات کو ختم اندرومات یک مکان 1200 بود اولدا правильно 600 رو 1800 بود 300 دیگه 2100 500 دو کرد انا 1600 بلاد بستو اکخت 5000 دربی 5000 توری رفتیم اکای ابوسی گرمی 10000 500 1600 راست میگی بله من چه سو کردم 3600 داشتی درخان درو آوردن 4000 او 5000 من تو درخان دوری کاکا درا 5000 او شاکا من اگه رقم میرم خار 5000 برسی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رفتیم اکای آدم او اکای مطلوب 1100 اکای اکرامجان 4800 اکای اسفندیار 800 داشتی رقم زد 1300 میره دالشی اوه تو 10 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 22 رقم 6 22 وارا 300 روبلی تمام اکا توریشان 100 اول کردم یک اوشان و اکا راجو کجومش یا نیست یا پایدو میشه کجوم 200 میلیون سکر راجو انده تو استغفرالله بخشی 100 تو او خالچی بریم وارا درست 300 روبلی رفتیم یک چنبر لا خوم گیری باخدو یوز گایلا کام تا بلا یک ترینکا کنه یا اوش شما رقم یک میره داشت رقم دو یک سه دام سه پیسته دانگرا سه پیسته دانگرا اکای آدم جو تافتور اکای boss تافتور اکای یک اوش شما رقم دو بریم تمام اکای boss تافتور یک اوش شاگیم بلا من ترینکا 10 میخورم 10 میخورم پارکو مخاطب بریم پاس رقم میده کی میگیره اکای راجب دارم میگیری شینا اکراجا و رقمی دارم میگیری شینا اکای ادامجو خوشو کنید چشا کنم جا بریم تاراجا و اکا داخل اکای اسفندیار 1300 داشته 1200 میشه کجوری ما اکای اکرام 4800 داشته 4600 بریم اکای مطلوب 1100 داشته 1400 اما اکای ادم شما ده اکای رجب اکای رجب رقم 2 مینوس 100 اکجا می دالشی به داشت تمام مینوس 100 اکجا رفته رقم 2 22 رقم 3 10 رقم 4 ایس رقم 11 فایل میکنی جواب کارتا پاس میکنی رقم 5 10 خوب نباشه آخر که رفتم بودیم رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 برادرو نیدو مرحمت من ایدو فاکتور مفید دو نشون داره رقم 3 رفتیم برام بدون شیر پلنگو 300 روبلی میرم اکجونی ما برای 300 کوکیا کتو لیگندا کتو گانگ سه شیر پلنگو 3 درومات عباسی گرمی به تو به تمیز هم یکو اکای اکرام 4300 روبلی او نمونه بریم 1 4 6 5 میرسه سویبو رقمو اکای اسفندیار جامتیم اکای مطلوب اکای اسفندیار افراد پیش کشیده نه
بچه رقم اسفندیار نمیدونه رقم یعنی 1 4 5 دومد اکای مطلوب 500 روبل دیگر دون اکا 6 اکای اسفندیار انا 1200 روبل دیگر اکا اکای اسفندیار 900 اکای مطلوب جون 500 رقم میشه اکای 4300 دو نشان داره رقم سراتین همه دا برد باری پیش نوید او میگیم 1800 آشاد همه اکای مطلوب هر سه رقم درو آردون درگیر آشما 1800 گل برما از زمین عجب گلی نازنین دید که از کتر باید باز زمان با زمین 1800 آشک جان خان شوا او میگیم شیطانگو میریم اکای سیروج علیک سلام خوش آمدن صفا آوردن میریم رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 میریم اکای سیروجو شیپان 400 اومگر درگیر آشا شیپانگو 1800 رفتیم رقم 3 نمیره گوسمی گاب نیست رقم 3 31 4 20 5 10 6 21 7 21 1 11 2 20 سه آشام رقم 4 1800 روبل آن اکمل درش اکل اجازه از خود مینو سال رکت قدم بگیره اکای سیروج خود 400 پارتوتگی اول بیس ما در دیگه رقم میتونم اکای حکمت جان 5 پاس کنیم در اکای سیروج بتیم اکای جان 5 پاس کنیم در اکای سیروج بتیم انا کینو سه رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 tamam قبلش اکای سیروج 5 بگیری یک تا نویس کنیم چی لگه مطلب میره اکای عبوسی غرمی رقمی 7 رقمی 3 آن اکی تو 4300 داشتی جمع 1700 کنشه میشه 6000 با جمع 100 6100 در رقم تامینوس میکنه 6900 اخی 4300 جمع 1700 جمع 1600 کنیم میشه 5900 اکاونا این در اکای عبوسی غرمی 5900 اکای صفا اسفندیار رقمی 6 اکای رقمی 6 900 داشته 800 روبل دیگه مکا میرین دلش اکای را جابو رقمی دو اکای 200 میشه می پارتون شینا میرین دلش اکای یک مطلب جون رقمی 1 رقمی 4 500 داشته 300 دیگه مکا جون میرین دلش اکای سیروج رقمی 5 اکای جون 400 داشته 300 روبل دیگه مکا میرین دلش آشام میگیریم همه دا برد باری پیش نوی رفتیم رقمی 4 21 رقمی 5 اکای سیروج 5 اختر 10 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 22 سه آشا رقمی 4 رفتیم همه دا برد باری بود پیش نوی خواهانیم او میگه شیرپلنگو گل از سبز و روخ زیبا و بادو وجود در بالا و بادو به هر جای قدم مونیم تو ببینیم سه زن آشغال ها با محبت سه شده دیدی که اکای حکمت برآمد نکرده کنه پرینس دیدی که حکمت برآمد نکرده این نیک دوی شد تو ببین پرینس این نیک دوی شد ببین سه زن رفتن رقم 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 چون کارتر کشگی مکا اکای اسفندیار دو کارت دا بالا شما بود دارش اما بعدم اکای جان اومد اکا اکای عبوسی غربی 6300 روبل 5900 داشتی اکای اسفندیار 700 اکای اجاو 200 روبل 200 مینوس بدی اکای مطلب جان انا 100 روبل دیگه دونم اکای سیروج 200 روبل دیگه دونم میریم خاکی خنک 20 5 11 رقمی 6 11 گابنز رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3
20 انا که میرم اکادمی ما 20 پرید وارد 100 روبلی 4 نشون را رقم 5 میریم وارد 100 روبلی رفتیم کو سویبو رقم 100 روبلی میدرویم اما اگه اکای پرینس بود اکای اسفان شش ریخته اکا اسفان اکای شش ریخته میمونه 500 روبلی دیگه رفتیم دالشی اکای مایلی بدوریم اکای مایلی دوریم اگر او میشیم اکای ابوسی غرمی 7 6100 میریم رقم 5 سیروج اکای درویم اکای رجب رقم دو تا درو واردو اکای سیروج بدو رقم 6 5 اکای سیروج رقم 5 بدو اکا رفتیم نه اکای پرینس اکای گفت نسو که نمیگیریم اون اکادمی ما دکشون نیست خیلی گفت 5 اکی میگیره اکادمی ما اکای سیروج 5 ها گفتار اکای سیروج 5 ها باشه او میشیم 5 سوی بینید کپون از سر کنید زنده باشین شیردن 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 1200 او شکل اکای سیروج او میشیم رفتیم رقم 5 اکای سیروج دا همین طرح هیچ کبوار نمیکنه او همین گپوی طرح که رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 22 وارا 400 روبلی رقم 1 3 4 واکا 1 3 4 رقم تو بریم شاید پالانگو وارا 400 روبلی میریم کو کتو لگندا کتو گانگستر کتو چمپیون میداره و کجا ای مایل دورم اکای رجب جون درا که دوری 400 رکت هم کنشیدن میریم 7 6 5 پاس کارت میریم 7 6 5 اکای سروش دموزی فرانسه پاس اکا 6 5 ای باشه دا 400 روبل پاس کردم مخدو odamı bilir hiç kanese haf şaş 5 vara akay siroj 5 abra drova akay sirojon 400 partoyim mere dalshi akay abusi garmi 7 drova akay abusi garmi 5700 6100 şaş kime gira merim rakami şaş kime gira kajone ma noxi da 400 dolar ha akay siroj 400 aketa akay ajao 400 aketa mekin şaş kime gira kajone ma اکو شیر پلنگ 200 نه 400 وارا 400 روبلی شاشا گیر کنه اینا شاشا درومار سوم دورم اکای ما خود 100 روبل داره اما پرت وارا 600 که 400 200 ای 5 پاس کاربو 5 کی میگیره کجوری ما 5 کی میگیره کجوری ما 5 5 اگه کسی حساب بگیره 2 3 4 5 رئیس کنه سا کجوری ما رفتن شاش اینا بوشه میریم درش 1 2 3 آن که میره کی درو اکای ابوسی غربی ختا 5700 مون با کی رو مدام بوزی اکای رجب 400 پارتویا اکای اسفندیور 100 روبل میمونه 1200 بود دیگهش 2000 روبل کاس مثلا اوش جون شو کجوری ما میره 2000 زاگر اوش شو رقم دراتیم رقم 2 رقم 2 22 رقم 3 یک 4 7 3 500 اوکی یک 4 7 3 500 روبل اوکی میریم اوکی رقم 3 11 رقم 4 22 رقم 6 5 خوله 10 رقم 7 11 رقم 1
10 вара шуда шерпалангу астали карто 1000 рубли 2 و 4 вара карто 10000 ки медоре 1000 рубли 5 холия дуромада метонам ку ягон кас 1000 ҳаста 6 пас ака 7 шадро одамои бен ай майдон ҳеҷ канеса 1000 рубли рақам 1 6 3 холия акои бен ай майдон ҳеҷ канеса 1 6 3 мо холия давари 1000 рубла мерим ҳеҷ канеса акаҷоно 7 одами шерпалан ҳеҷ канеса набоша мерим акай аббоси ғармӣ шухта 5700 буд 4700 онака ай мерим далши де ако медорем шерпаланго 47 мерим ясмиута вигриш 10700 мерим ҳара сабзу хазебо бодо сабза баноз миёяд маҳрам ноз миёяд акоҳои марақами 163 холия 163 холия кадино мерим ҳафт чор 700 мерем ки 7 чор 700 рубли ана ки рафтем далши ду нишона рақами 4 7 2 4 7 2 4 7 2 мерем далши 1 2 3 4 5 6 7 8 9 10 11 боша мерем ки пул парсай ҳеҷ кан 300 кесиш бофе мерем ха ош 16 12700 рақами 4 11 рақами 7 21 рақами 2 11 7 оша 700 ака ҳикматло рафт ай рақами 1 мерем 2000 дахил оша ака хто рискует пулома он ака рақами 5 дамузи прасо ака сироҷ рақами 5 ака 300 ака 7 зад рафт ай рақами 1 ҳама каса шона кадонима 7 оша 2000 рубл дахил шуда акай раҷабуҷон ҳамҷаи акай раҷабу мерем далши рақами 2 ҳамҷаи акаҷони ма мерем ҳамада бурдборӣ ҳамада пешравӣ 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ана ки рафтем акай аббоси ғарбӣ ҷамъи 2000 6700 6500 акай исфандиёр о акай раҷабов ҳамҷаи акаҷони ма акай ҳикматло ана 800 600 рубл мемона ака акай сироҷ 300 рубли дигар партофти 200 рубл мемона мерем ку рақами 2 акай раҷабов ҳамҷаи акаҷон акай раҷабов ҳамҷаи ака ори ку суол бижагирам акай ҳикматло 2 айхел мерем 500 рубли дигар ака 2 айхел акай ҳикматло рақами 1 22 рақами 2 11 рақами 3 22 рақами 4 21 рақами 5 20 рақами 6 10 рақами 7 поки хунук варадуро марҳамат 300 рубли рақами 1 кисе барака ку ки давараи 300 рубла медуроя одамои берун ҳаста 65 бахтин холи мемона давара ҳай байни ин ду ака мекашем ки 6 пас 4 дуромад пас ё байни ҳартон букашем акаи мако ҳеҷ кана дуромад байни ҳартон букашем акаҷон я рақами дорем хитам я рақам дора акаи авравай я рақам дора акаи исфандиёр дамози прасоям паси шена акаи исфандиёр дамози прасоям пас акаҷон ай рақами се карта мекашем байни ҳартон оштон шуда дигар мебошад рақета мекунем акаҷон ои рақета мекунем мерем ҳама каса хушони шерпаланго акаи исфандиёрҷо аҷиби рақета шудан мегем мерем ҳамада бурдборӣ ва ҳамада пешравӣ хонем ау мегем шерпаланг гулат сабзу руха зебо бодо гулат сабзу руха зебо бодо вуҷуда бебало бодо ба ҳар ҷои қадам мони рақами 1 нишона рақами 3 бекашем 3 1 3 1 3 1 рафтем рақами 3 баъд не 1 20 3 оша гирифтиш мерем далиши болиша рақами 4
Aka İsfandiyar aka tamekine vereyim. Hamada burd boli bu peşleri kohoni. Au megen şey parango. O şa aka bali. Gulak sabzak ruhat sabzak ruhat sabzak megen edersin. Au megen o şijon şase. Hava kasak şu aka dönüma. Au megen. Aka İsfandiyar sesat pafu. Sezad benim ayakam şor. Hamada burd boli bu hamada peşleri. Çor pan şa şaf yak dırsı. Çor pan şa şaf. Dırsı, çorpan, şarşaf, yak, dırsı. Yani dalışi boluşi menşi. Ama aka bozi garmi şaş hazırı ne sadımata. Aka İsfandiyar 200 manata. Aka İgmatlo 500 doşi 200 manata. Sera rakam dori. Aka Siroj 100 rubli digar ona. Yani dal. Aka İsfandiyar 200 digar ona. Rakami çor. 20. 5. 22. Şaş. 21. Rakami 7. 20 rakami yak. 20 rakami 2. 20 rakami 3. 20 rakami 5 o şa rakami 6 dafin. Au mega akay siroja hamada burd boli bu peşleri kohone. Gulat gül reza. Ka sayma no şaş goli. Hamaka gol boşa goli çaş mekin. Verim hamaka şoma rakam verim hamada burd boli bu peşleri kohone. Au mega şerina raftin. Rakami şaş yak dırsı çorpan. Şaş dırsı çorpan. Şaş yak dırsı çorpan. Akay Siroj şey falan 600 rubli ona. Akay Matlojon minus 100 şakacını var. Akay İsfandiyar 100 rubli ona. Akay Abus Garmi 600 rubli gelme. 22. Rakami 7. 11. Rakami yak. 20. Rakami 2. 11. Rakami 3. 10. Rakami 4. 20. Rakami 5. 11. Rakami 6. o şa rakami aferi. Akay İgmatlojon hard rakamı patrak verima. Minus sadakını patrak. Ana akımerim akacını zindi boşun şerinar. Au megen şerinar. Gulada o takadek eser rakam durayı. Akay İgmatlojon hard rakamı patrak akacını. Bu gol işki Akay İsfandiyar. Yak düz şort pas. Ser rakam xoluşu. Akay İgmatlojon ma xşoma akacını ma. Tobo indis ki akacını ba hazır duzak xo akacını ma. Dar akam fakat xoy na rakam. Haf yak dırsı çor panç. Bella. Ako se rakam xola yak dı çor. Yak panç akay Siroj. Du çor xolimo marhamat. Rakami du çor. Verim haf yak dırsı çor panç şaş koydu. Verim akoy varadro marhamat şer palango. Şabi خوش اگه باز برقم گرفت اکای عباس شش 500 خشان اکای ایگماتلوجان زنده باشه کجای ما اکای اسفندیار 600 اکای ایگماتلوجان خشان کجای ما اکای سیروج یک 5 400 روبل گرم اکا اکاجان داخو جان الا بین اکای ایگماتلو رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 30 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 خوکی خنه دا رقمی 3 آشا رقمی 4 2 4 خالی مرحمت اکوه رقم گیر او میگه 7 خودم رو چای رو رقم گیر یگان کرونا بگیم اکای پیل 3000 میره رقمی 4 چه کایپه چوشی بریم شما رقم ما زنده و سربلند بولuşun hamada burd boli rafti. Rakami 4 5 6 dırsı 4 5 6 yak dırsı 4 5 6 yak dırsı. Ya biza xo ay. Akay Siroj 200 rubl gaduna. Akay İsfandiyar şepan 600 doşi 500 rubl gaduna. Akay Abos 6000 900 rubl. Kadın şey bakıyor. Rakami 4 20 rakami 5 20 rakami 6 20 rakami 7 22 rakami 1 30 rakami 2 20 rakami 3 22 rakami 1 oşa rakami 2 akayı ana پنجاه همه برد بایو پشتوی فهمونه او مگه شد پنگو گل برای از زمین عجب گل نازنین دید که از ها این باز دارم از زمین شاید اکادمی ما همه کسا او مگه شده همه برد بایو بلا
پیشروی شما آشا رقم یک بگیم رفتیم 2 3 4 5 6 7 که پیشرو دارم بدی کدی کشیدی رفتیم اکای عباس غربی 6700 اکای اسفندیار 400 اکای سیروج 206 600 کارت زحمه دالشی رقمی 2 11 دلبای بای بخدو رقمی 3 10 رقمی 4 اکای مردا کلوم 11 ما خلیج گاو زدیم چند بار رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 سی یک آش چاکن رقم دراتون اگر یه مرد کلوم این بچه 25 30 ایو hangi bir akla şey bana Allah'ım Var ya karta meşne hamara zora mekna hay onda şahaba nes bozuşla mekna ay pul megire ay pul megire başta ne olsa o da uzunlara kuşa muhit onlar bardak mumuz da çiğde de olsa ya zaten var akşam bir var ya çiğde haram yok böyle danıştım de se çok şah ya de se çok şah ya de se çok şah ya akay priz o همین باز زبلوک می‌زنی بزرگ کای بخدا کا بچا akay ابوس 6700 به 6500 اونا akay اسفندیار 300 روبل دیگه اینا گلش میکنیم akay سیروج 1000 او دونا بریم دالشی 2 31 3 12 4 21 31 6 30 7 21 یک 20 برآمده 300 روبلی 2 5 برای کم مرحمت ستادی وقتی رنگ علی ما خران تیکوچه عجب پایده بشه برآمده 300 روبلی شریدا 6 پاس 3 و 7 درو دیگه هیچ خطی نمیداره با همینش یگان کسی که میداره akay عباس غرمی 3 رقم یگان کسی میداره 1 6 4 بدون بازی وارد رو خود شو برا و خیلی بازی بود یا اسناد کنم خون گرفت بریم akay عباس غرمی هر در یک وارا akay سیروج یک شد رو akay عباس غرمی میاد 5900 akay سیروج 700 بریم شش نمیاد رویان یا akay شش وقت بریم رقم میده رقم سرات همه دا بور بو پیشای خونه به دوره بخده بودی برای دور خودش شو برام bu دوره ya isnatı üstte böyle folk avutata böyle dalşi hava kasak şu yak haf merin o zaman bir güçlü hazır dışarı çık bir güç hazır dışarı çık merin dinde bu şey parango se çor xole 5 6 xole haf yak 2 tam karışır o رفتیم 3 11 5 27 10 یک bu arkada yak 22 21 دو او شاکم داش استانی کرد ها رقمی 3 او میگن داش اکا رقمی 2 4 دابوجی پراتوی خولیا بریم 2 4 بریم 2 زد از رقمی 3 رفتیم 2 4 بریم بود بوریو پیش دوید آها اکا پرینس 2 زد طرف دو برا پرینس رقمی 2 زد اکا چکم که بین از دست طرف دو برا دو رسا سیو چی میکنید در اجازه بریم زنده هوافی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 akay عباس ایرانی 5700 akay اسفندیار 200 akay سیروج 500 میریم دالشی 3 10 4 21 5 20 6 10 7 31 o şaka yak 20
2 33 اشا رقم 2 میره در چه رقم 3 او میگم اکو 2 4 بگیرین که 2 4 رقم دیوونه شد 2 4 بگیرین که رقم 2 4 دیوونه میریم همه بود دوری میگم همه پیشروی او میگم اکادو زنده باشه شیطانو گلا با پاکده که خوب ما ساکن اما که ساخت شما کجا ما انا که رقم 2 زمین ما کار رقم 3 4 5 6 2 3 4 5 6 2 4 5 6 2 акай або сигари 5500 мон акай сандор 100 мон акай сирож 300 мон мере дараш рақами 3 10 рақами 4 11 ҳаят тузган дода рақами 5 20 рақами 6 21 23 7 1 10 2 21 در دهن قریب بزن آدم هفت آشاکه همه هرچی گفتیش از دیگه دو زن میره مرکن هفت زن میره مرکن یا اکن او شاگه آن اکن او کجانه مکن باشه من یگان او کافی یگان او کنن تو اک کنگی میتونه تو ها چورا یک کنه بگو بیتا میره دارشی بود برو پیش روی خواهانیم ایو میگه میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میره دارشی اکای انا ابو سیگاری 5900 اکای اسفان او اکای سیروج 100 میلیون آنها مشغلاتی رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3 درنگ گایدگی 3 11 رقم 4 بدبخت 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 7 اوش چواکم بریم اکای اسفندیو پافتور اکا اکای اسفندیو اکای سیروج هر رقم پافتور اکا داریم ما میریم اکای اسفندیو اکای سیروج هر رقم پافتور 6 پاس میریم 3 رقم خودی 6 2 4 یک خود دیگه میرم اکای 5 یک گرفتن تمام آخران خود بازی به همین جنبه است میریم درشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم درشی اکای ابو سیگاری 6300 اکای انا سیروج آخران خود به همین جنبه است رقم 1 20 رقم 2 31 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 خاک خنود اکا جانو ما همه دا برد برید پیش روی دورا آش شامگم اکای سیروج شش آمدی اکای انکه توپگه خدا نگهبان همه تون اکای عباسی غرمی 6300 داری اکه چند سن شما مینوس کنم اکه قرضوت یکی دیلت میشه اگه اون شما تیوخی لطی شما بگو میریم یا بچه جاسم پول ندونم اکای عباسی غرمی دا واتساپ نیز پارتون شینا 6300 کو گازا خم قرضوت اگه اون شما مینوس کنم خونه شو برا جون ما روحات کن کانتار اینا دیدین نخبه ما قهر میکنم با میگه که من مینوس بکشو اکای گپ نیست گپ تمام بیا بنویس پارتون توگرا کا توگرا نه که اکای باخدو اگه وقت 100 روبل نرسه نمیکشم لکه 100 روبل میریم من میوزا داود میورم اکای ابوجون بنویس 300 گیری یعنی اگه اون سمتنا دیگه اکا بنویس اکا جون پول تا پارتون خیلی اکا گام 300 تا خیلی تا 4000 قاضی 3300 روبل ای بای بیا توگرا اکا جون ما ای دم میری که شایده پرینس با سارا چینا خورن از زنده کو اکای ابوجون بنویس 50 پول تا پارتون اکا جون ما آنا زنده و سربلند باشین یگان کادا 300 نمیتیم روز 6300 اخیرش به پارتون میرم بنویس اکای ابوسی غربجون بنویس شینا پول تا پارتون ها کسا شماده شیروی نار
توغره اکای عباس غربی نه نمیگیریم اکات پروست دیگه منوس نمیتونم گم تمام اکای سراجان خوشان اکا اکای عباس غربی اکای اکرم جان برای توغره اگه تامینوس نمیکنم اکا جان ما مقصد دیگه نمیکشن تا تمام ما مثلا اکا جان به خفگی شما به چی شما اکا جان ما برای قرض میخواد گرفتنش گفت گپو سودا دادنش کنه بریم او خیلی پارفت نمیتونم او اکا جان ما اکای عباس غربی تو نامروز نمیشه پارفت نمیشه به نمر چی پارفت اکا ما به نمر پارفتش اکا جان نمیشه تو نمر نمیشه دو پارت نمر شوخی ما ایلی برنامه کسی برو میرم اکا جان ما پرینس شما ده برات شما دی خوبای این دیسکی بجم خکا باز جون یا سواشی شیرنا بجم اکا نمره دو دار تایم پارتون نمره خطای پارت پاستان یه دورش میکنیم گلات سبز و خط زیبا کدوم صد رولات روخت سبز و روخت زیبا و نور سبز و ناس میای نه من داخل گومل قرض میتونم من قسم خدا گیم دست قرض میتونم اکا بنویس پل تا پارتون مردم و خیجتا ندارم اکا اکای شپریز به عقل چی باخته بچه آدم یا بار میگن آدم با ناموس میشه باخته مثلا ما کس عصبی میشم وقت اکای پرینس به اکای عباس چوان نیافت اکا ها اگر اکای عباس غریبه در جمع 6300 سحر کارای شیوای ایدامش چای بهروز میشنم حافظ دیگری همون را میگم خیلی پارتی تا ما در جمع نویسیم در دل زبیر میمونم ایست اکا گاب نیست اکای پرینس کیف که از یک ادامه شب خدوش قصاگری بینمون شامل داد دا اکای عباس غربی جون حال به مطلب نویسم حال به اکا عباس غربی ما در جا اکای اکرم نویسم فهمیدی با بگو شکی ما اکرمم عباس غربی نویسم با همین که بودو بگو ما اکرمم اکا فهمیدی ما اکرمم بگو بودو بگو ما اکرمم انا تمام یا عباسی غربی نویسم عباسی غرمی یا اکرم نیست اکرمش بکنم با اکرم 6300 تمام اکا 6300 دارشه نه اینا میست اکا نه اکا نه پارتوا
акаҷон худо нигаҳбон хобои хуш омада. Зинда бош акай Шоруҷон хобои хуш. Акай Акрамҷон хобои хуш ака. Зинда ва сарбаланд бошед.